ज़ुबान इंसान पज्जारंत हमें हतरा हरकस खबर कनक लूटी बलोच जिंदमान राजी जीडे सियासी जीडे चागिर्दी जीडे लफ्जां क्यों नफसियाती जीडे हाँ अवार इंदगे तकपाना दनिसरा त्रान कना गो लस महलू का उगो बलोच का वासें जात कारां याद में दारित बलूची मरागश त्रान मैगुश में वती गेदान टीवीया मेहरानी द्रोत द्रोहबात पर बलूच राजा शरफमंद मरुची त्रान कना मरुची में सरहा लें बलूची म्यूज़िक सर बलूची ज़ेमुल सर मरुची त्रान कना मैं कवासा गुश्त के म्यूज़िक मर्द में कवासा में म्यूज़िक ए रंगा माना जाता कि हमा तवार के एक रिधम एक तरतीबी रंगा इंसानी गोशां कपीत हमें तवार मर्द में अंदर तबा एक लिज्जत बख्शीत हमेशा म्यूज़िक गुशां आके बेतरतीब तवारा मर्दमा नावश कना आयना शोर कुकारो सलवात गोश्त करे के शोर शराबा म्यूज़िक ने तहना गोशिंदा व साजिंदहानी साजानी तहा आवारें एक साजाना गोशक बीते बल्कि एब्र में बाज़ें रंग के अस्ता आगो म्यूज़िक आवाना के तो आए म्यूज़िक गोश्त करे चुश के बाज़ें मुर्गानी तवारें बुलबुल तवारें शांतलो कपोत कुकुआनी इशनी तवारें या के इंदगा कोयलो इंदगा मुर्गा इशन ची अबेद होरे त्रंपानी तवार कोशे शिक्कगानी लिज्जत कोरो जो है आपानी तवार हम म्यूज़िक के एक बाहरी रंगी गोशक बाम भले हमार मरुचि गप जना इंसानी म्यूज़िक के हमा के इंसाना वत जोड़ करता इंसानी इंस्ट्रूमेंट चे औजार और आज़ा हाँ चे गोशक बा हमा म्यूज़िक निसरा मरुचि में त्रानेत दुनिया था बाज़ें राजानी हर राजे वती म्यूज़िक यक जिताएं रंगी परचे के हर एक राज्य एक कल्चरी बीतें एक ज़मीनी बीतें एक माहौली बीतें आई ज़िंदगी तरतीब जिताएं रंगे आई राज दफ्तर जिताएं तो हमें रंग आई म्यूज़िक जुदा बीतें मरुची की म्यूज़िक बलूची सरहाल सर गबजन कि बलूची म्यूज़िक कुजामेंत कुजा चे आया अहता आया बलूची म्यूज़िक चे हिंदी और फारसी चे जिताएं एक चीज़ें या ना कि बलूची वत यक जुदाएं द्रच के आई बुनहिश्त और आई रंग द्रोशुम वती रंगा गो बलूची अब्रमा गो बलोचा हस्ता हमें पैमे सरहालानी सर मरुची दावत दाता गो मामराहदारी का नगाएं मैं दीवाना गोनेंगो मैं जॉन गुशिंदा है मैं साजिंदा है कंपोज़र है और मैं बलूची है बाज़ें नोकें तहरे था म्यूज़िक आई दिमा बरगे आई एक मज़न सो भी मज़न जोहद आवारें वजह रुस्तम लाशारी मैं नतवारा वजह रुस्तम के तो मर्ची मारा वहदा तो में दीवाना आहते ये पेश के म्यूज़िक के जिंदे बारे गब बेजना या कि तई सो तो गाना है उस बेदारा तो म्यूज़िक के क्लास हो आने न गए सारी मैं राजा रहे सरपदी बेदे कि तो कुजा म्यूज़िक हो आने न गए आया तो बलूची म्यूज़िक हो आने न गए या कि म्यूज़िक के जिंद हम बलूची म्यूज़िक कुजा में तो आने न गए इसी बारे में कम सरपदी दात कने پیسر چه درستان لوتون که شما را درود در احوات بگوشم شما یه چارو کنه منی عزیزین گوهاران و براتان که بلوچستان سرزمین دراهیم جاگاهانه درود در احوات بگوشم امیدن که درستانی کوشست همراه داری بلوچی زبان بلوچی سازیمل مجهانا بمانیدن برند اگر که من بلوتم پاسو بدم شما جستا ایشی که من کجا بلوچی کجا سازیمل من
کار کنگم باید بگوشم که منی اصلی همه سازیمل شخصیت آیه کرکتر بلوچی سازیمل و بله من چونکه یک مردمی که به هر حال زانه چون بازین دیگه بلوچانی چواتی جاه و بندر آواره بودگان گره گوی دیگه سازگران دیک که برون گو آیان سازیمل کنم ای دیگه سازگران که دیگه ساز آیانی چی آیانی سنتند همایانی گونه من سازیمل کنگانم و بلوچی سازیمل آیان پیش دارن آیان وتی سازیمل من پیش دارن ما یکدیگر را دیک دین یکدیگر را ملاقات کنن که یکدیگر را جاه بیارن بله یک چیزی که لطفاً بگوشم ایشن که من همو که وحدا یعنی ظهیران کن که یک بلوچی گروپی وتی سازی ملانا پیش بکنم همچنین که به هر حال یه جاگاه تی دنی ملکان منی جاگه هند و گوی دیگه سازگران بگرچه بلوچه وتی بلوچی سازی ملا کارمرز کنن و مردمان پیش دارم बात जवान अच्छा तई हमें स्टूडेंट के हस्ते हैं ईशानी था बलूच हस्ते हैं कि दूमी राजानी मर्दुम आवारंगों نه پسر منی مسترین عزیزین استاد عبدالرحمن سوریزی منی همراه تی منی مختلفین گروپانی که من هستد بله هنو چون سالن که از 2013 منی خیالا دیگه یعنی به دلیل شرایطی که آیه هستند یا که وضعیتی که من هستند ما دیگه یک دیگه دیک برنگ بله هم یعنی کار نکتگه من امیدم که به هر حال استاد حالا احوال هر چیز زودتر بهتر ببیتن و ما بتونیم یک دیگه پدا اکتیو کار بکنه من هنو درستین پروژانی که کار کنگم وقت گویتی توار و پدا گویتی بلوچی ساز که نامی هستن تنبورک وقتی کوشش کنم که وقتی بلوچی اثر یعنی دیگران پیش بدارم बलूची और हिंदी फ़र्क चोंगी शीने बलूची तो हमेशा रकम में उसको कना सरपदी भी चारों कना कि बलूची है और हिंदी हम मस्तर फ़र्क कुजा में कुजा हमारा बलूची कुछ का एक्सप्लेन चों कने अच्छा अगर के यानी پیچیده ای مکنه یعنی این چو تر و تابی مدین و ایشن که موسیقی درو جهان تو که یک مشترکی چیش هسته یعنی نکتهش ها هر موسیقی تو که تو بچاره گنده که یک سری مشترک همه چی بشنتی لفظش هم مشترک سورانی سورو همیشه که دراش استعمال سور که همیشه که درو دنیاش کار مرزش کنن بالکل بعد بعضی جاها خب سورانی در میان مثلا یعنی فارسی سازیمل توکا یک رب پرده هستن نه رب سور هستن تی موسیقی هندی تو 1/16 هم کار مرز کنه بلوچی سازیمل توکا چون غرب توکا هند بلوچی می سازیمل یعنی سورانی در میان سورانی اینتروال سورانی فاصله یا یکند یا نیمند بله بگرچه آی چیزی که من همیشه گوشته و ایمانی نظرم که یک موسیقی تردیشونه مردم تونی جاهی بیاریتن جداهی بکن چه آدگه چه طریق تحریرانی همی نوت یعنی همه سور تحریر که هستن چه طریقا مثلا من اگر که ساده بگوشم چه تی هندی اما اصلی هندی سازیمل تحریر یه دابن ایشی بلوچی توکا نیستن
یا فارسی تو که اگر که تو بگوشه اما یعنی تحریر کجا انت اما فارسی قدیمی اصلی آی دابن اما هی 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 ها هی ها یه دابند که آیانی تحریر یه دابند که من شما رو پیش دست، ولی بلوچی تحریر دیگه دابند. حالا من شما رو پیش دارم، بلوچی تحریر یه دابند. لا دل لا دل لا دی لا دی او لا دی لا دی لا دی او لا دل لا دل لا دی لا دی او من تو اونم بازین مثال شما رو بیارم که یعنی می تحریران که همه مشمی لهجه نه لهجه مشمی سازی من شناسنامه مشمی سازی میرن یک شناسنامه یعنی اما چی گوشنتی به المان گوشنتی المانان که علاقه کم مشمی سازی مل چه آدگرن همین تحریرانه. و دومیشن که شما هشکتا تی و وسترن موزیک گوشنت موزیک سوارند سر سکیل تی هندی سکیل مطابق نامی هستن راگا تی فارسی مطابق سکیل هستن دستگاه تی بلوچی واجه استاد عبدالرحمن و رندا من کارمرز کنن نام بونا یعنی بون مغرب موڑ ہیں درسگاہ ہیں ہمیشہ تو کچھ ہے نا تی مغرب تی وست گوشنتی سکیل تی هندی گوشنتی راگا بلوچی واجه فارسی نام داده دستگاه واجه عبدالرحمن آیی بهمشی که الگ بکن تو پدا راحت بکن که ما میکس مکنه ایمپرووایزا که تی بلوچی همه یعنی همه چی زهیری گوشند یعنی جداهش بکن الگش بکنه آیی نام هشته بلوچی دستگاهانه یا بلوچی راگانه یعنی نام یا بلوچی اسکیلانی نام هشته بون همه چی گوشندی سازیمل نمبر وانت یعنی همه جاگایی که تو بایستی بونگیج بکنه درو چیزانه بعدا ته همی بنانن که یعنی هم بری یک سازیملی چه دیگه سازیمل الگ بی جدا بی مثلا زانه تی حالا من موسیقی هندی باز سرپد نبوم بله فارسی موسیقی من سرپد بوم هشتگم بچار موسیقی فارسی از 7 دستگاه 7 سکیل یا 7 راگا تشکیل بوده نه جوان بوده این 7 دستگاه یعنی آیانی تکلیف پکاند چه چیزی این دستگاهان پکا کن همه اینتروال یعنی سرانی فاصله یک دیگر را چه دیگه بس چی کشن دستگاهان به علگش کن ماشمار هم مشترک بون ها یعنی مشترک سکیل ها و فارسان مثلا ماشمار یک سکیل هستن به نام کبله‌ای تی وست میوزیک نامی هستن ماژور میجر یعنی میجر و ماژور یکی نه ماژور یا میجر یکی مشمی میجر نامی هستن کبله‌ای فارسانی میجر نامی هستن ماهور بله پدام ماشمارا دیگه بون هستن که تی فارسی سازیمل نیه کردی یک بونین که تی فارسی سازیمل نی یعنی این جاگاه بیتن که ماشما اگر کبله‌ای مشترکن تی فارسی و تی اروپایی سازیمل یعنی همه راگایی یا بونی یا سکیلی یکیین آیانی سور یکیین آیانی سور و پدا آیانی اینتروال همه فاصله یکیین
بله تی بلوچی سازمل یک بنی ها یا اسکیلی هستن که نامی هستن کردی. آی تی فارسی موسیقی، تی کردی موسیقی، تی آذری موسیقی، تی پشتون موسیقی، تا جایی که من جا کارم ای اسکیل یعنی نیسته. نیستانی تکا. حالا این اسکیل من بلکن شما نزانم به هر حال به هشکتگ مثلا گوشنتی یک کردی بوان کردی که گوشند بوان ما تحقیق کتا باز گواج عبدالرحمن آزمانک که آی منی استاد بوده درس تا باز چست برزن کتا دیستگن که کردی یعنی 7 کلیدند 7 سرند که این سران مطابق یک اینتروالی جنگی بیتن. حالا و پدا بازین صوتی هاته بلوچی که همی اسکیل در میان جنگ بیتن. مثلا من وقت وانتا واج عبدالرحمن کمپوز کتا می زمین و آسمانا وقت نشانی دیگرن ساب محتابین شپانی ماه کانی دیگرن ایشین یا که مله مله بلوچان مله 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 حامین چاره ملویا انگور ناره ملویا وشو سوری کلوتان مله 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 مله. این دو صوت که من واند شان کجا بونه تو کایند یا کجا اسکیلی تو کایند یا کجا راگی تو کایند یا کجا دستگاه تو کایند ایشان تی بونه کردی هند تی بلوچی. یک و همه دار که من ترم گشت شما رم گشت اگر که بلوچه بزانه که کجام المان تی بلوچی سازیمل کجا نشان تی بلوچی سازیمل ها که تی فارسی نی یکی همشند. अच्छा ईश गुड़ा हिंदी रागा नीता के जो सारंग नजदीक ना चुके थे मैं के नूरल ये गाना यस्ते को गुश्ते के लड़े लाड़े जाने शौकी तो ची हजार है या ये गाना के तो हन्नू गुश्त ये मैं सारंग है तहाँ न्याय हिंदी है हिंदी रागे نه جن بچه آیی لاده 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 اگر ایشی گوشه لاده ایشی دستگاهی الگ ایشی نامی تی بلوچی هستن سرنایی. अच्छा سرنایی شیر گوشان بلوچی ها سرنایی ایشی سرانی فاصله سرانی اینتروال. अच्छा وقت ایشی که من پیسر آواند وقت مل بلوچان وقت می زمین و آسمان یا پادیک فرق کن یعنی جهانی وقت یک دیگه فرق کنند. अच्छा मैं देम तरह को तो गप्पो त्रान करना अन्नू मैं दिलगोश करना तो मैं उश्कनों करने कि 100 थे उश्कना है कि कुछ हम तई वती दिल पसंद है. हाँ اوکی من هنو یک 2-3 سال بیتن که سک دلون یعنی لوچیتن که بلوچی یک سبکی هستن بلوچی توکا بلوچی سازیمل زانه بگرچه بنانی بگرچه زهیروکانی بجز یعنی بازین صوتی که هستن همی بنانی توکا همی زهیروکان توکا گره مختلفین سبک هنه سبک مختلفین ستایل ها یکی استایلانی که من سک دوستی بیتن و امیدن که بتوانن یعنی همی آینده توکا گشتر سری کار بکنن نامی هستن شیروند. شیروند مشمه قدیمی کلاسیکل بلوچی ستایلیند. اگر ما شما بلوچن گپ بکنن بلوچی کلاسیکل میوزیک بابتا تونه آیه بگوشن تی موسیقی کلاسیک وقتی به هر حال یک لفظ غربی اند یعنی لفظی اند که چه وست ورد آد که بله اگر بلوچن همه مشابهی آودی بکنن تی بلوچی سازیمل مشمه شیروند آیه مشابه اند نه؟ کلاسیک آیه اند تو اپدا من بگرد دیگه سبکی هستن صوت دیگه سبکی هستن گوشنتی گواتی دمالی دیگه سبکی هستن گوشنتی نازینگ پدا موت بازین یعنی رندتونن در باره گپ بکنن
ولی به هر حال من سک دوست بیتن دلون روچیتن که گشتر وقتی فوکوسه که چند سالی که به هر حال دیگری بلکه من در پیشش زندگیون پیشش که خلاص ببیتن می تیم یه زبین سرا دلون روچیتن که گشتر کار بکنم بلوچی شیروند سرا و پدا هنو هم من کوشش کنم که همی استایل تو که پدا پا شما یک صوتی بوانو بله گوری گپان چه گوستا وتی پهلوان گوشا بدار که ایر مردانی حکایت پیسریگین کاروبار پشت کرتاسا عجیبی نقطه هم کشم پوار که پدرک و دورای گزند ایر موسم و وشین بهار گوری ای گپان چه گوستا پهلوان وتی گوشا بدار ایر مردانی حکایت پیسریگین کاروبار پشت کرتاسا عجیبی نکته های کشن پوار پدرک و دورا بوزندنی موسموی وشین بهار دیلگه شهر بلوچی داد شاه هسته قرار پنج دهی دوستاری بونه امر پیکو بیلویا کسب و کاری کوی زمینه کرده پای باد و بهار مرچی کشی بگی حسابا امبولیم بو و انا لوتتای شاه تمامی گونروی زنگین وزیر سیاست داری فوجی کماندر ملک سردار و امیر حکشمی باید زده امیدوار بند و حسین یک بلوچی حالی دستی چند و هفت ساله دیدی یا بگیرتی یا بکشتی یا چه ملک بشری یا بگیرتی یا بکشتی یا چه ملک بشری یا بگیرتی یا بکشتی یا چه ملک بشری वाह बाज वशबाज जवान जबरदस्त ए बलूची में क्लासिक की बुनकियां नहीं था तो के शुमार भी गुं कहते जानक भी क्लासिकल या शेर को शे وجه همین چه ای سبک که سر بلوچان کارمرزش بوده که وقتی احوالات یعنی اما قصه بوده ستوری بوده همی وڑا بیانش کرتے همین قصانی که اما چی گوشن که اجتماعی ماحولا سیاسی ماحولا پیش بدارن که و پدا یک سبکی بوده که در این حال اما یک حادثه یک اتفاقی که کپته دوتاگش آیی بابتا گپ بکنن تو پیشی بدارن یک چیزی که تی غربی گوشن تی دراماتولوژی یعنی یک چیزی که دراماتیک بوده نه مثلا جنگان دراماتیک بودگن بازی کشک بودگن بازی قصه ستوری بودگن بازی ها و یا که همه لاو ستوریانی که بودگن تو پدا نه یک تاریخی یادداشت تو گشت کرد کنه اشاره که تی تاریخی یادداشت بودگن همانی که زانه یعنی سک باز یعنی چی کشن تی همه تصویر بازی نیگیتا که تصویران لوچتگن سازگران پیش بدارن چه همین سبک کارمرزش بوده و ایشی مشمه تاریخ بازی تی همی سبک ضبط بوده زانه اگر بازی بلکن نتون تا بلکن بلوچانی ماحولا برای چه همی سبک هی رو برکت ما شما را
بازین اطلاعی هستن، بازین اینفورمیشنی هنگات همانی ما شما رو رسته. یک سبکی این که بی نظیرن تی زانه تی علاقه مثلا اگر لوچه بزانه که بلوچی سازیمل فرقی و دیگه مثلا تی فارسی ای طریقه وجودی نی. تی فارسی یک طریقه هستن که آی هم سکین وشین طریقه این که فارسی چی بچند دو دربیدک آیه کارمرزش بوده شاهنامه خانی شاهنامه وانند بله آیه زانه دکلمه کنند و یک پرده که سری نقاشی نقشش جوان بوده آیه دکلمه کنند بله بلوی چند و تی حماسه هانه و تی هما کسه هانه و تی ای طریقه گوشند و این طریقه بی نظیرند یعنی من نهش بوده که حالا کردان هم هستنش بله دیگه دابیند پارسان همین داب گوشتم شاهنامه خانین من تیا علاقه ندیسته یعنی این بلوچانی شناسنامه همه داب که کرد چه کبلهی بلوچانی بلکن شناسنامه مبید بچی که بازی دیگه هم حالا راگا یا سکیل یا بون کبلهیش یکی ببیتن همه یعنی سرانی اینترول سرانی فاصله یکی ببیتن بله کردیش نیستن یا کهر نیستنش یا پنجگوری نیستنش ایشان بنانین که یعنی میانه ها مجنون مبودی وان دل لیلی چتایی دستا شده ای کجا بونه تو کن کجا اسکیلی تو کن تی میانه گن ایشی مشابهی باز هم فارسی تو که ها بون یعنی اسکی حالا طرز وانک مشما دیگه داوانه تحریران مشمی بلوچان دیگه دابین بله سرانی جاگه یکیند و تی هندی هم مشابه ایشی درگیجه بیتن تی افغانی هم درگیجه بیت تی کردی هم درگیجه بیت تی فارسی هم درگیجه بیت تی غرب هم هستند بله کهر کردی و پنجگوری من نشکوته دیگه جایی अच्छा बलूची तो चे विषय के बलूची तहा एक दिगे चीज़ एश के लाइकों अनु के तो गोशगा है तेशानी सरे के में आधी चीज़ बूते के ताऊं अतरा अशरफ दुर्राई हैं ज़रकनिकी हैं ज़ैरो कनवती बाहर इम आरिश ता ऐशा न तो चे सब पेश कने आया ए हमा हिंदी सारंग कल्याणो ए बेरवी हमें रागा नहीं वाली चीज़ या के نه بچه مسئله سرش این که موزیک حساب کتاب چون متماتیکن یعنی چون حساب کتاب چون ریاضی نه و همه داب که گوشتید که سران تی تمام دنیا 7 دانگند حالا بعضی جا مثلا کائنات همیشه نیتا نه یافته سرانی تا کائنات تو گوشت کرتی کنه من کلا همین یعنی بله رفتار سازیمل ماشما و تی دیگه جهان فرق کند و فرقانی یعنی الگند و پدا همه الگ بیگی پدا یک داوین که آیه کرکتر آیه شخصیت چه دیگه سازیملان جدا کند ایشیا که من گوشن نه به این بابت که حالا بلوچم بگوشن چون من بلوچیم لوچم بلوچی سازیمل را جدا بکنن نه بلوچی سازیمل وقت یک دیگه رفتاری هست نه هندی هست نه فارسی هست. حالا اگر که یه داب بگوشن که به هر حال بلوچ سیویلیزیشن تمدن بین فارس یا پارت بوده و پدا بین ایندیان بین هندوستان بوده چون به هر حال ای دیگه علاقه هم رند آودی بوده مثلا پاکستان بنگلادش چون بله ایشان مثلا بلوچان خب نزدیک 7000 سال انتی همین فلات همین جغرافیا بوده گند گره به همین بابت که من گوشم یعنی بلوچی سازیمل شما بنان که چاره و تحریران که چاره ایشی پیش داریدن که بلوچی سازیمل قائم به ذات وطنتی یعنی که سر جاه وطی اوشته یعنی رفتار وطنتی ای کجا گرگ بوده ای بلوچستان تاریخ ای بلوچستان طبیعت ای بلوچستان زرا ای بلوچستان کوها ای بلوچستان درگان ای بلوچستان توار بلبلان و مختلفین همه
حیواناتی که همودان بودن، یعنی دروی چیزان تاثیرش هست. بلوچستان رنگ شان درو ما درو متاثر بودن چه، یعنی البته بلوچی سازمل یک سازمه نه اینکه مال 100 سال پیش را ببینید، 150 سال پیش را ببینید، 50 سال پیش را ببینید، 500 سال پیش را ببینید. همین چون که مردمان تاریخ بلوچی سازمه تاریخ همین چون قدیمی هن. اگر ما شما را 7000 سال یعنی تی علاقه بودیم بزن بلوچی سازمه هم 7000 سال عمر داریم. بلا چیزی که من گوشم، یعنی منی فانتزی گوشیدم، من بازی من چی گوشم تو اما مدرکی نیستن که چه پیسرا منته، بله منی فانتزی گوشیدم که این سازملی که استراکچر داریدن، یعنی 9 بنن، حالا بعضی گوشن 11 بنن، بعضی گوشن 9، بله فرق نکن، به هر حال بین 9 تا 11 بنن. حالا این بنان تکلیفش روشنند، یعنی که چون یک متماتیک فرمولی نه گوشن 2 به علاوه 2 4 بیتن. ریاضی ریاضی متماتیک. بلوچانی بنانی همیه داب پکان. تو نتونه هر داب ساز بجنه بعد بگوشی ایشی کردی، نه، کردی تکلیفی پکان. کجا فاصله جنگ بیتن، کجا سران و با کجا فاصله جنگ و کجا اینتروال جنگ بیتن. نتونه هر صوتی بوانه مثلا فرض کن لاده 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 بعد میشه چی کردی، نه چی کردی پکان. اما چی گوشن که اما اینتروال، من اگه اما انگلیسی بگوشم اینتروال بهتره، اما فاصله نه، فاصله یک سر یک و تا 2، فاصله سر 2 تا 3، فاصله سر 3 تا 4، سر 4 تا 5، سر 5 تا 6، سر 6 تا 7. یعنی فاصله یان پکا هست. پس یه دابن که بلوچی سازمل 9 بن پکا داریدن. جوان از مثلا یک آخری دیگه یک جستی کنه تی بازوات نگنی این دیگه یک کسی که فیوژن باره تو چی بشه که اما میوزیک که هر کسی هستن شرم اکثر संगठन جست کنه کواس زانتکار مردمانه که تو چی بشه که اما میوزیک وتی جاگیا وتی رنگا بمانی یا کسی تا मतलब नोकें तो रोदोम या के पैवंदकारी करत बेकने चूंकि फ्यूजन है बारे में गप्पों के बलूची ते उड़े कारतन से नबूता आया बूता सो कनगा या इन نه بلوچی فیوژن بوده، یعنی من نمی‌تونم بگم رستم میلاشری باز فیوژن بوده، بلکه یکی آیانی که باز فیوژن بوده به اجبار من بوده. حالا باز این چیز خوبی هم من در گهته پچی که مردم دیگرانی که دیک وارد گهتر و ترا جاه کاریدن. و فیوژن زانه یک پدیده این که بلکن عمری ای مثلا 60 سال مگذیدن. یک سبکی هست تی موسیقی دنیا. چیه 60 سال مگذی؟ که اگر تو چیه 60 سال مگذی تو گوشت چیه 60 سال مگذی؟ چه عمر فیوژن 60 سال نگذیدن. اچھا 60 سال حالا یا 70. فیوژن یک مدرن چی بشن تی لفظی دیگه صرف بودن. و پدا ایشن که چونکا مردمان فیوژنش یعنی بونگیچ و درگه یه دابد که مختلفین ستایل هم و یک دیگه دیک دا، یعنی آتکن جاز و مثلا پاپ جاز و روک میوزیک و پاپ و بلوز و مثلا کلاسیکال میوزیک شانش دیک دا نتیجه پیوندکاری تی مطلب شن که آ چیزا زوره اور دوینا زوره درمیان یک چیزی کشه دوینا میکس بله استایلانی که زانه یعنی بچه من وقت باشم مرچی شما حتما هشبته نام ورد میوزیک. ورد میوزیک یک نوکین طرزه. این نوکین طرز فرقی گو فیوژنشن که تی فیوژن به منی نظر ستایلان گو یک دیگر دیک ورن ملاقات کنند جاز و تی مثلا فرض کن روک میوزیک، بله تی ورد میوزیک یک سنت موسیقی یک همه
یه سازیملی که چه یک ملکی یاد که مثلا بلوچی که دیک و فارسی گریشی بیتن ورد میوزیک به منی نظره یالته جاه پچن هر کسی هر دا بلوچی تونی آیه ترجمه بکن ولی به منی برداشته آوهدی که ما همین اگر موسیقی کردیا دیک دین و ترادیشنل موسیقی کردیا دیک دین و بلوچی ترادیشنل موسیقا و شانی ملاقات نتیجه بیتن ورد میوزیک بله فیوژن همه داب که گوشتن شماره یک نوکین طرزی که به هر حال عمری بلکه همین بین 60-70 سال بیشتر نهین و هیچ بدی ندارید سکن واشن یک مشکلی که برای مشمی دو در بیدک به مشمی سازمل همیشن که بازینی چه مشمی سازگران بلوچی سازمل سرپد نبند روند دیگه چیز یاد گرند یا که دیگه چیز کپی کنند ایشی بدند اگر تو وتی سازمل جاه میاره نتونه گپ بکنه که من فیوژن کار کنم ای ورنا یعنی که بری خب من سگلبون که گندون که یک گیتاری دست گرفتگن تو یا دیگه به هر حال ملودی هندی وانن تو بلوچی الفاظ سری کلن خوبن بله مشکل ایشن که اگر شان سرپد ببن که بلوچی سازیمل کجاین فرقی وقت هندی چیند فرقی وقت فارسی چیند و پچی ما باید ایشیا زنده نگه بدارن گرا ای نو فیوژن یا ای نو کارکنک نه تنها به بلوچی سازیمل کمک نکن بلکه آیا خراب میکن तो ये देखो नो के चुशे कैसेट या सौत या गाना या कि इवेंट्स से चुशे असते के इसी तो तैयारी है या बुआगा या क्या आओ करना तो दाएगा या मिजूतन से همشی حالا من چانک کار کنگم یک سی دی من چانک جوان کنگم بله وقت نبانو آیه من پرودوسم و یک بانوکی که آیه لجندن تا ایران نامی هستن سیما بینا آیه قرارن که یعنی همه صوتان وانیتن بلوچی قدیمی صوتان قدیمی ترزان من آیه پیش داشته آیه سک دوستی بلوچی سازملا من پا آیه ورکشاپ پیش داشته و هنو آیه بلوچی سی دی بلوچی بدن من آیه سی دی پرودوس کنم و تو انشالله سال 2020 یک کوششی دوتون بکنم که انشالله نوکین سی دی نوکی برحال حالا بلکن سینگر ببیتن یا دیگه فرماتی آیه انشالله در بکنم من یک چیزی بگوشم واجه شما را همیشه که بلوچستان تو که بازینی چه من جز کنن که واجه رستم تو پچی نوکین صوت حالا من نگوشم گانا دیگه پچی که گانا مشمی لفظ نه ولی به حال گوشم پچی نوکین صوت تو نوان یکی همیشن که من لوتون وتی گوتا یعنی اما قدیمی ترزان بوانم پچی که وتی گوتا لوتون بلوچی بکنی و منی خیالا بازین بلوچ گوشنده باید که همین کار بکنن پچی که بلوچستان و پاکستان تو که من بازین واشین گوشنده ها بله 95% اگر من کم مگوشم 95% گوتش وقت هندی اینتروال وقت هندی همه چی بشتی تحریران یعنی عادت کته آینی گوت بلوچی گوت نه ما وقت هم باید وقتی کوشش بکنم چه ما هنگت سلطان فیض محمد ها هنگت سلطان باید شکرگزار مردم ببینن که هنگت ایشان ودی تونن بکنه هنگت تونه 9 صوت ودی بکنه که همه 9 بن مختلفند و که مردم آیانی این بنان یاد بگیریتن و طرز وانگ همه بلوچی وانگ چه فیض محمد یاد بگیریتن هنگت کمال خانی شیران صوتان قصه هم موجودند زانه و منی که حالا من که دن نشتگان یوروپ تو قبل ملکا ایشان گشتر ودی کنه بیتن مسئله سرش این که زانه که می سازگران می گوشنده هم باید
باید مترسند، باید کوشش بکنن. یعنی همه بلوچی چی بشن تی غیرت و مردانگی که پیسر گشته گتش همایی باستی یه وقتی دلت رو که بکنن تو مترسن چشی که بلوچی بوانن، مترسن چشی که اما چی بشن تی اما اصلی مثلا پاکستان تو که اصلی طرز همین هندی طرزن، مارکیت همین دعوتش گوشن مارکیت نچلیتن، یعنی بازار تو که بها کنگ نبیتن، یا که ما باز این چیزی ها که وقتتون جوان بکنه. یعنی اگر رستم میلاشری مرچی نیوکین کارانی کن هندی مبیتن اما یعنی طرز به هر حال زانه آیه گوشدارو کن گار نبند، اگر هم گار بودن اشکالی نیستن زانه، یعنی روند دیگه جایی به هر حال آیان بلوچی سازی ملش بلکن دوست مبیتن ملودیان هندیش دوست بیتن اشکالی نداریتن برمانتونم. بله من به عنوان یک گوشنده که سرپدون چانک چی کار کنگون هنو پا چی لوچون بلوچی سازی مل زندگ بمانیتن، پا چی لوچون که این مزنین گنجی که هستن ایشی بیتن جهان تو که، یعنی من خیالا من اگر که بلوچی سازی مل کارمرز مکنم گره به وقتی چی بشن تی آینی که می همکارن می فامیلیان فارسانی سازگران من یعنی کوتاهی کته، به هندیان من کوتاهی کته، یعنی آیان منش پیش داشته بله من آیان پیش ندارم. پچی که من گوشم که ما جهان تی همین ملاقاتن که دیم که و بلوچی دو در بیدک بلوچی دوچ بلوچی سازی مل دنیای تو که ضرورن که ببیتن. پچیا که هم که بلوچانه به هر حال گل کن تو آیانی یعنی هنر را پیش داریتن، هم ای دیگه کمانه یعنی ای امکان دن که آیان بهره بگرند. همین داب که من نندون گوری یک سوئدی گوری یک سنگت فارسی چه آیان یاد گرم آیانی سازی مل کارمرز کنم و تارا یعنی یک سازگری بهتری بون که دیگران دیک برون همین دابند آدیگه سازگرانی که تی هندوستانن یا تی ایرانن تی فارسن اگر می سازیمل اصلی گوش بدارند با آیان هم بهترند و آیان سازگر بهتری بند. جوان وجه باز منتوار تی مرچی مار باز سرپدی ده بلوچی میوزک بارے بلوچی میوزک بنه بارے اور بلوچی ہمر راگ اور ہم الہان ہم اوکل اور ہم چیزاں میں بازیں اشکنو بازیں شن سرپدی داتا و استراکچر مشه موشد که بلوچی سازیمل وقت یک استراکچری پکاین داری، همچنین فقط ما باید کوشش بکنن که استراکچر یعنی جوانی بکنن مخلوقات تر آگاهی بدین سرپد بان که ایشتی بلوچی ہیں تی بلوچی بنہشتی ہیں تی الفابیٹ ہیں تی اسٹرکچر ہیں منتوار وجش میں جو ستا کرزاں علمہ یک روچی رنگ مانی کہ بلوچ اتی جندہ سرپد بھی اتی میوزک و درست چیزوں سرپد بھی میں دیوان وحد پاس ہم دا آثر بے گئے شمس الدین شمسا کو پروڈیوسر عمران بلوچ رضا بدے بلے دلگوش کنا لاسٹا وجہ رستم لا شریع توارا یک پری پدا دیگا صوتی مارا اشکنانی گڑا من الان که گپ چه بنام بود تی کبلهی توکا که ایشی هم یک بونسکین مشهوری هست بلوچستان توکا یک صوتی پشوا بانا صوتی که من سگ دوست بیتن و بری هر رو چوانو نیم بله بله لاده لاده لادی لاده لاده لادی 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 جانی لادی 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 و منی جانی گل لادی گل دیوانگین بیا او مرید بیا او مرید بیا او مرید دیوانگین بیا بیا که دیوانگین
کنون مولانا کو منگل سونگن باز باش پیار پیار کے دیوانگی کنون مولانا کو منگل سونگن. زبان انسان پجارند ہمیں ہتر ہر کس خبر کنگ لوٹی بلوچ زندمان راجی جیڈ سیاسی جیڈ چاگردی جیڈ لفظاں کیوں نفسیاتی جیڈ ہاں اوار ایندگے تک پانا دنی سر تران کنا گو لس محلوں کا اگو بلوچ کا واسیں زانت کاراں یاد میں دارت بلوچی مراگش تران میں گوش میں ہوتی گیدان ٹی وی ہے. درود گوں بلوچ راجہ شرفمندہ دنیا تا ہمار راج گیشتر و مستر زندگاں کے اہاں وتی سر گیشتر و زیادہ تر کار کرتگ وتا شوہازت وتی زندگی وتی جند اصلیں رنگ اصلیں عکس جہانر پیش داشتگ بلے بلوچ انگ تک وتی پجار پٹو لوٹائیں جاگہی وتی راج دفتر تہا مانگی شتگ جاگہی وتی کلچر و ثقافت تہا مانگی شتگ جاگہی لفظاں کی راج دفتر اور جاگے ہوتی ساز و میوزک کے راج دفتر شوہاز و پٹو پولا انگ تک سر و پیٹا لیں مانگی شگے یک سبب ایش بود کند کہ بعضیں جاگہاں کم دستی و نادس رسی صوبہ اما کار کے کنگی ہیں آرا آ جاگہ سربوگی ہیں نبوتا بلوچی میوزک اور میوزک راج دفتر انگ تک موجانی تہا بیگواں ہیں کسے شاستری میوزک تہرانی تہا بلوچی شوہازیت اور کسے سارنگو لئیکو ہاں بلوچی زہیرو گشیت بلے مرچی متران کنا گو اجہ نصیب مزار ہے کہ انا تہنا ایک شریں گوشندہ ہی بلکہ بلوچی لفظاں کے تہا یک شریں میوزیشنی اور زہیروں کے بارہ بعض سرپدی داری زہیروں کے جند چیئے کجا چے آتا زہیروں کے چنچو تہراں زہیروں کے معنی مطلب چیاں زہیروں وارشتانی تہا چے داں ہما رنگاں ایجستانی پسہا مرچی مکنا دیدگی سنگت وجہ نصیب مزارہ انٹرنیٹ سہولت نبوہ کے سببہ چی پمشک مائیر آڈیو کال اس رزرتا ہوں جی وجہ نصیب مزار ماتر وشات کا نمبر چکن دیوانے تھا ہوتی میں تو رہا ہوں وجہ یک گپی تو من ایش بگوش کہ شروعات ماتر اولی جستا ہے کنا کہ بچہ تو سرپدی بدورا آئیے چے پیش بلے اولی جستا میں کنا کہ تو چے وشے کہ بلوچی میوزک دیم روی کرتا یا اننا اگر اننا وڑی وجہ چیاں بعض واضح گپ پہ جی جی کہ موسیقی کی سفر تک کجا بڑھتا تک کجا سریں جی جی ایک چیز اگر تو زانگ لوٹے کہ تی میوزک کجا سریں گوڑا ہوتی میوزیشن حال تا بگن ازمگرانی آہنی درد پچی آہنی تنگستی آہنی پریشانی نادرس رسی وقت یہ عکاسی اکند کے تین میوزک کجا سریں موسیقی اگر تو میں بلوچ کلاسیکل سنگیت کا کنے غیرے کے اور غیروں کے شہروندی ہے ہمیشہ بلوچی میوزک وہ کوٹتا ہلاسی میں مگر وگائیں. اچھا مطلب تائی چمہ گوشے کہ انو بلوچی میوزک ترقی دیم روی کنگے بجا چھے توش زوال نیمگا شتا بلکہ رہے گا گوڑے شی سواب کیا ہیں گوشندہ ہاں یا گوشدار ہو کام شی ذمہ وار کیا ہیں تائی چمہ ذمہ وار ہمیں حالات ہیں کہ پیدا ہوتی انو گوشدار ہو کاوڑی نیس اور ظاہر ہیں ماں کے سروزی جنا سروز منی لاپا نکشی منی دوٹے میں ورگا نگا جی جی یا کہ ماں گوشا میں زہیروں گوشا ہمیں زہیروں کوئی
کہ منی روچاں تیلاک نہ دا گڑا ما اگا این سیڑا حبی ہم بدارا اگا خواہشی میوزک بدارا گڑا موچی ای صنفا چینج کنا اسیا بدل کنا غزلے گوشا صوتے گوشا دانکہ منی دوٹے میں سیٹے میں نان درد ایدے گودین اوک بھی زیروں کرا آوریں گوشدار اوکنے کے منگوشن بھی ما سروز فلے کنا ما زانا کے سروز و من شوق ہے اور ایک فنکاری ذمہ کہ وتی زبان ہے وتی سنگیت ہے وتی زیمر نمائندگی ہے دیکھا بلے آئی ہم لوٹی کے ماگے چیزیں کنا بلے منی وحد ہم پشرنے بڑی بوگزی بقول شاعر ایشی ہوکے شاکم مہرانی شاہدین لذتا بیتام کا شودین لاپا کہ گوشی من بھئی سروزہ بچارے نا ما چیبان بلے با شی مسترین سبب ہمشے کیا گوشدارو پیدا نبوت گا یعنی بلے کسی دعویٰ کن کہ بھی ما کہتے ہیں زگریں موسیقی حق آیا ما یہ گوشدارا بلے من یقیناً گوشن کہ ایک صوتی بے اگر جس طرح ہمیں مردم کے ہمیں دعویٰ آتا کہ ما سکیں قوم دوستیاں من کہتے ہیں زمواراں کے سروز دار بو گائیں بلوچی زگریں زیمر گاری میں ہو گائیں بلے ہمیں مردم جن سروز آئے عزتا نہ دا کہ سروز حق کے کیا ماما دعویٰ کا صوتی یا رجسٹر عزت دا مواد دستگا ہمیں مردم کے اشاں سنگیت شو بلے سروز مامی جستا کہ مردم سروز عزتا نہ کنا بلوچی زیروں بوانی ایک قدر و قیمت میں اچھا ایک مردم کی جی مطلب تائی گوشے کے مطلب ہے کہ وحد ضرورتاں یا کہ انسانی زندگی ضرورتاں ہمارا شوق ہمارا فن کے بوتا آچیر تر رہتا میں چاہ کر دیتا اچھا ماں گوشدار کون جن جی تو کب پاتے یہ گوشداروں کو میں اگر یہ جدید موسیقی گوشدار گیا ہم گوشی نگار گیا رواں پروگرام با محفل با سورانی دیوان با رواں بل گوش ندارا اور گوش ندارا وقت موتنا گپایا کہ نشا حالت تو کایا ناچے کنا وحدہ جو میں کماشی کسوں ماں کہ شہر گوشتا شہروندی کلاسیکل چیز زیروں گوشتا گوڑا پاتانا چاہتا مانگا و سواری بری چیز نبوتا گوڑا پیدل یا کہ جانورہ نہیں سکتا مردم چنچے دور آت کے گا سرشپا تک بامگواہ ہا کہ دیورشن بوتا زیروں گوشے گئے گوڑا ہاں گوش داشتا شرریں وڑیا و کسیا زورا گپ ہم نگتا شر پر دل گوش داشتا یک زمانہ کی بوتا شو میں مطلب کماش وجہ مزار ابراہیم صاحب ہے اور یک زمانہ یک کی بوتا کہ فرد کا جاڑو کی زمانہ بوتا آردار زمانہ میں چوش کتا کہ مطلب مخلوقات کرا چوشیں سہولت نبوتا گاڑی موٹر نبوتا دور دور چے شودا اور اما محفل کے بوتا گا سورانی بوتا گا یا کہ کجام کے درنگ کے بوتا گا یعنی تب اور مرچی گئے تبے تھا بعض فرق کے زمانہ کا گوڑا جاڑو کا رشتہ گوشش داشتا ہے گوڑا انو پرچے جاڑو کی تبا گوش نداری یا زیرو کا گوش نداری اسی وجہ تو چی ہوشے کہ یا میڈیا کلچر بوتا یا تر میڈیا نیستیں تو تر پروموٹ کرتنا کرتا ہے یا دیکھ آنگا تا چیزیں ہستے کہ مسائی نہیں سر ماں وقت سپگنے کی چونے انتشاریت کا میڈیا و میوزک تمیز وقت کا مردمان تو کا مرچی اس سے انڈین شعبہ ریلٹی شعبہ مردم خرپتما کے شر و خراب تفریح کا گانگاہ مرچی دنیا تیز ہیں چنچی مدنی فنکار گوشدارا گانا کے فن چیئے بلے میں کر رہا فن خوبصورتی سربوتا فن جلونا کی فن قدر و قیمت میں کر سرنبوتا یک انتر مثال ہے گیا کسی صدر سامی کے بعض گوشداری زیروں کے صدر زیروں کا گوشہ کبھی لوڈی گوشی اور ساکوش گوشی بلے اما احترام کے صدر آئیے صدر احترام کے آئیے دلتوں کا بوز نہیں نہیں اگر صدر سامی کی پادانا رہو گا بھی نہ چنتے سوار نہ کھا اگر پیدل چکر جا بھی زیروں کے شر گوشداری بالکل صحیح وشے وجہ اے جیگڑا جنجال استان نو من کایا زیرو کے نے وگتر ایک کو جست کنا
کہ بلوچی میوزک کے بنہشت چیاں ہن چونکہ مطلب ہندی راگ ہیں، فارسی دستگاہ ہیں، مغرب موڑ ہیں، گڑ بلوچی ہما بنہشت چیاں تو آئیں چاہیے کچھ کرت کنے بلوچی میوزک کے جن بلوچی بنہشت ویروں کے اچھا یہ بنہشت ویروں کے چونکہ جیو چونکہ ہندوستان شاستری سنگیت ہے، ہندوستان کلاسیکل میوزک ہے، راگ ہیں، راگا چے درکے گڑ دیگی چیزیں جوڑ گئی گڑتائی تو آئیارا شاستری سنگیت پیداوار گوشت نکنے ہمیں بڑا بلوچی میوزک بنہشت غیروں کے اگر ہوتے تو گوشیے جی جی اچھا تو زیرو کرا شاستری بہرے یا کہ تہرے سرپد بے یا ان نہ بعض مختلف ہیں بلوچی وقت جدا کی میوزک ہے یہ جدا ایک اسٹرکچری میوزک ہے ایک جدا تو سمجھک وہ تھی آئیے وتی کیفیت وتی قانون قاعدہ وتی رنگ وتی احساس و مارشت جی جی اچھا شاستری سنگیت بعض مختلف ہیں اچھا شاستری سنگیت ہے نا بلکہ دنیا موسیقی تو خیر نزدیکی کا اسپین میوزک میں گوئی داشتا افریقن چندی میوزک میں گوئی داشتا نزدیکی ہو کا بلے ہنگا منفرد ہیں وہ شاستری سنگیت اچھا بعض جدائیں مختلف ہیں بعض جگہ متضاد ہیں ہم تو اپوز ہیں متضاد ہیں بعض جگہ ہیں شاستری اور اشی مثلا بعض جگہ تو مثلا شاستری سنگیت یک آکٹبی تہا بندے یک آکٹبی 12 سوراں 12 آفتاں تو گشت کنے جی جی ہاں اسن یا سب ابھی بھی ہمیں تہاں آکٹب و باز بیس آلٹو سپرانو یعنی چونکہ مندر سپتکیں مد سپتک مد سپتک درمیان سپتکیں مندر کسی جہل سپتکیں وہ بردے گا گوشا تار سپتک بلے اگر راگی تو گوشے گا گئے آئیے اگر تو مندر سپتک گوشے ہمیں یہ ترتیبیں ہمیں آروئی ہمیں امروئی اگر مدہ گوشے گا یہ دے تارا بلے بلوچی کم مختلف ہیں آئیے زیروں کا گا اچھا تارا چستی بھی مندرہ سوری مندرہ کی چستی بھی ادا ماغوشن بام ادا چھ کہتے ہیں ذلہ ذل کہتے ہیں مد سبت کے اصطلاحی ہاں جی جی ذلہ کے مختلف بھی ذلہ چھ مختلف پڑے تیپاروں مختلف بھی یعنی سی آکتب تہا آوتی پورے نقشہ شکل واضح کا کشی جی جی نومائی واضحات بھی کیشیں بلے ویسٹرن اور عربک میں گوئی داشتا فارسی گوئی داشتا اور شاستری سنگیت بعض مختلف آسہما بلوچی ہے یا کنفرادیت ہے ہمشی جون میشن کیا جہلہ چے برزنے موانا رو اب برزہ چے جہلہ نمگا ایر چوکیں سنگیت ہے برزہ چے جہلہ نمگا خوبصورتی ہے اچھا بلوچی میوزک کے تحت چوشے قانون و قاعدہ چوشے نیست من نگند گایا وہاں چوکے فرض کا بندش کے استا ہندی ہے کہ آئیتا مطلب طرح اوکل سکارینا یا کتر راگ سکارینا سوری یا کتر ریدھم سکارینا یا کتی آواز بردو جہلا آواز ریاض ہے یہ چیز استا گوڑا بلوچی ہے تحت چوشے قانون و قاعدہ نیست شو وجہ اچھی ہیں ما وقت من کے ہمیں سوال ہے پاما کے پرچے اتنے ملائیں سنگیت ہے جو منفردی سنگیت ہے مغنی سنگیت ہے خوبصورت ہیں آئیوٹی انسٹرومنٹ استا ما شکتنا کہ بگندے یک چیشن تھی یک شاہ مار سربتا آئیے جڑ آئیے درچ کے جن بگندے دگنیم گی بھی پرچے کے سنگیتی بھی انجو کے ایک زبانی بھی آئیے رسم الخطی بھی آئیے الفابت با یک زبان ہاں تو یہ لکھ کے بل یہ الفابت نہیں اس کا لکھ کے جو وہ بوتنا کا تو اسی یہ بون برگی جگی کہ بھئی واقعی تو سرور سکا رہے ہیں بھی ٹیکنیک کو جہاں سرور سکے گئے روایتی نا یہ بعض
چیز لوٹی ایک شواس طلبی چیزیں لوٹی تو تئی کا مطلب ہے اسی طرح کارکنک لوٹی شواس طلبی چیزیں شواس کنگی اور دنیا کستے بازی موسیقی ہمارا گوشدار بھی لوٹی اور ہمارا پٹ لوٹ کنگی لیکن نے ہمارا اچھی چیزیں دفعہ بھی کہ میں دردہ ہوا اور نو ایسے کہ انٹرنیٹ دور ہیں تو درہیں چیزیں مردم کے ہاتھ تو کرت کا بلے ہما گپ پتہ تھی کہتے کہ باعد ہما ایک ادارہ پراپر طریقہ ہے ایک ہما ایک علمی صورت بکنا چونکہ فرض کا ایک یونیورسٹی تو فائن آرٹس ڈپارٹمنٹ ہستا ایک اکیڈمیز ہستا نو باعد ہمیں ادارہ وقت اسکالرشپ دیا ایک میوزیشنر کے تو بیاد زیروک سے کار یا کہ تئی کار ایسے کہ تو بلوچی میوزک سرکار بکم نوکن چیزیں ایر بکم پرچہ کہ وقت یک مردم ہے وقتی گوڑا و ایشان کرت نکلا. اچھا تو دومی کا پیچھے کہ سارنگ اور لائکو سارنگ راگ اور لائکو ایشانی بارے کم ہمارا سرپدی بھی تھے کہ یہ زہیروں کے جندہ یا زہیروں کے تہرہ یا چونکہ فرض کا اشرف درائی زیر کنک کی لائکو یہ ہمیں بڑی چیزیں یا انگت مختلف چیزیں جدائیں چیزیں سر سارنگ و دیجیز یا مختلف انڈین کلاسیکل راگ ہے. اچھا سارنگر تو بلوچی گوشت ناکن ہے نہ سارنگ و بلوچی نہیں بلکہ یہ سر و کائنات ہے یونیورسل چیز ہے ساربانی زیروں کے سر یکن بلوچ کشی سارنگ ہے بلوچ میں بعض جگہ جس کا شرن میوزیشن آنا کلیان کشن ذکر کیا کلیان کشن کلیان بلچو نہیں سروا سجن دنیا ہے ہمشہ کے فلائی بو سارنگ زہیروں کے بل ای وقتی تہا دیگی چیزیں داری سخت مازنی زہیروں کے اسی ایک جاڑے تھاٹ اور اسی وقتی شاہ پدر لائکو اندر چدر کے لائکو شمی اسی طرح سوت جیو مطلب تو یہ شہروندی کا کچھ نبی سارنگ ساربان سوری اچھا شہربندی تو گوشک نبی ساربان ساربان شہروندی بہرے نہیں زہیروں کے گوشت کنے کہ اسے تو الہان کنے ہما ساربانہ کے سفر کتا اچھا ساربانی مطلب ساربان و ما اشترانی شوانگا را گوشن نا بلوچی یہ ہمود اچھی در رہتا کہ ساربانی اچھا جو ساربان ہم دیکھ درد کا ساربان بگندے یہ دگنامی بھی بلے نہ ساربان ہی چونا نام ہم بات البت کا نا دیکھ جا یہ دگنامی البت کا زہیروں کے چک تار رہا ہوں زہیروں کے بار سربوتا سیو سیاں چونا بگندے دیشتر بگا اچھا تنگی سی سیو سے درگیجک بوتا ہے صحیح سیو سے درگیجک بوتا کہ زانک بام ارچی کے ماں گوش داشتا مختلف پہلوان گوش داشتا گا جی جی مختلف سوزین گوما قسم نمونیات کو تھا اچھی کیش کو تھا سیو سے تہرہ بلکہ بلوچستان میں مزہ نہیں روی کپتی رو درد کی یہ ارچی کشن سے زہیروں کا نزدیکی کا نا ہن چیز ضرور زہیروں کا کہ زبان وڑا میوزک ہم سفر کران بھی او ترنگا بدل کران کا بالکل چینج بوان بھی ہاں بالکل راستے گتکاں کو سلیمان ہم زہیروں کو موجود ہیں ہندے کی شکل اختیار کتا کار لوٹی شان سرا گرچہ کہ مار سربوتا سی سے زہیروں کا زبردست. اچھا اچھا تائی خیال موسیقی ہوتی کوہنے رنگا بیمانی یا کہ آئیر کو دگے موسیقی آوار کنک شرین چیزیں مطلب فیوژن ہے گپاؤں مطلب تنی کسی بلوچی تھا انگا فنکاران جوڑ نہ کرتا تو چے اسے فیوژن تاوان ہے یا نقصان یا نہ پہ بلوچی میوزک ہے یا پہ بلوچی لفظوں کا فیوژن سر اگر تو آئیر اماوڑا استعمال کرنے کتنا نقصان مدام و شر نہیں بلے آرتا کا تو آد مان کرنے وہ پھر آرتے بلے تو وہ آدھاں گیشتر کرنے وہ سور بھی تئی کر رہا امی توتی میوزکا کے فیوژن کا نگلوٹ ہے جی جی گوڑا تئی کر رہا میوزک علم ہم بھی کم باز وقتی جن میوزکا کا تو دیما برے فیوژن ذریعہ گوڑا تئی تو ہم عالمی گوتی سنگیت ہے فیوژن ہمشن کہ آئیے مواد صحابہ کم آئیے کار مرد بکھاں
دا کے نوکی چیز در بے دو چیز کے اور بھی وہ نوکی چیز در کے فیوژن بالکل فائدہ مند چیزیں بلے تئی اما احساسا مارشتا انگا لہجہ اگار مکن امی وڑا گامی تی کار دین ترارو ایک ہم گوشت کرت کنے میں گوشت دارو کنا کہ بلوچی میوزک مطلب ہما کے اصلی بلوچی ہیں شاید دیگا میوزک یا درہتا یا کہ بلوچا وقت ایشان جوڑ کرت کن یا زیرو کن یا ایشان یا کہ شاید دیگا میوزک ہے چھ زورک بوتا تھا ای بار یہ تو چھے گوشے میں بلوچی میوزک کے گپاؤں زیرو کے میں پیسا میں گپ جتگا کہ سنگیت بھی ہے زبان اور ضرور سفر کران بھی دے مارو بالکل ہاو کلچر ہم ہمیں وڑا تکیگا پر بچگا مذہب ہم ہمیں وڑا بالکل ہاو خیر مذہب مسئلہ دیگری یہ تبلیغ استا ہوں دیکھی چیز بلے اگر سنگیت گپا گا نا بھوتکن کے دیکھنے میں گیا چتکا مار سر بھوتا ضروری نہیں کہ ماریے کستے تخلیق کار وطبے بھی بلے اور یہ رندھا موتی انسٹرومنٹ مثل اگر زہیروں کو پیسرا سکتا رندہ سروزے جوڑ کتا زہیروں کا افلائی کنی بھوتکا بلے ضرور دیکھنے میں گیا چتکا کو مکوں کپتا کو بالکل اچھا بلوچی ساز انسٹرومنٹ چکا سان طریقہ یالا کے پاس ہمیں یک زمانہ بھی ہوتا کہ بلوچا تال زرتا تبلے جاگے استعمال کرتا چونکہ مطلب موش کو تھا کہ شروع ایک پٹ لوٹے تھا کہ چلو 6000 سالہ ساری اولی سرن ساز کے جوڑ بوتا نل بوتا یعنی گواتے توارا بوتا ہڈی دروشمہ بوتا یا نلی بوتا کلمی بوتا چیگے یوز کرتا ہو بانسری و نلے شکلہ آتا پدا ارکس راجہ ارکویم قوما کے دیمروی کرتا گوڑا آیا پدا وتی انسٹرومنٹ جوڑ کنا کرتا گا آیا وتی سوتانی تبا رزورتا زیرو کے فرض کا زیرو کے تو زورے کے سروز کے تو گپا جانے کو زیرو سک بوس گوشک بیتے ہیں حالانکہ تو بینجو افیکٹ سے کنے اور سروز اور بینجو کو جائیں تو بیشتر سر پر زانے بلے نو بل اے لاتے چیز کے بوتا کہ تا بلوچا دورنا اے چیز نہ بوتا کہ تا انسٹرومنٹ میں اوزار نو ای چی ہم بلوچی ہے کہ کجام چیک کسا مطلب یہ کہ وہ ہمیں چنگ بوتا یا کہ سروز بوتا یہ دیکھ چی ہاں چنگا اس کتا کہ سید انسٹرومنٹ تا چنگیں سروزیں دمبورگیں پکیں دالیں دنگیں داڑا موسنتے سرنائیں کوزگیں اور دیگه یکی است زمانه اشتراک گوشته چو دستاش کو چو ای وڑا جاتش چو جانگا گو آوار چکاش گو چیش گو ہمیں وڑا نہیں ہے ای بلوچن زندگی یا کہ نو ندیستا بلے ہم زمانہ گا دیستا کجام چو دو دار دستائی کنا چو جانتے چو چاپے وڑا توار کنا چو میوزک گو آوار اشتر جانتے چکا میں ملکا پنجگورا ما دیستا کا بٹو کسانتا ای چکا ما دیستا پر یک روش انو سوشل میڈیا ہے دی ای بلے دیگه جاگا ہم ندیستا ایشی سرا بوتکا بلوچی انسٹرومنٹ ہے بلوچی مغنی قوم ہے ضرور یہ ہوتی انسٹرومنٹ با اگر موسیقی ہے یا ضرور موسیقی ہی ہوتی ہے اگر دیگه جاگے چارتے ہوں ہوتی پجی آرتے ہوں موسیقی آرہ موسیقی اگر انہی یہ اخلائی کریں بلوچی زندگی کسی میں بالکل منی کوشش مقصد ہے شک کہ ضرور اگر دنیا تو مغنی موسیقی بھی ضرور یا قوم یا در کے دومی قوما یا دیمروی پلان دیمروی یا دیمروی اسی ترکی کا اس رکار بھی انچو گوشن کے شاستری سنگیت کستے ہیں پار سے بتا چندی راگ امیر خسرو آرتا ہے ہندوستانہ نواہاں گیشتر کار کوتا ہو نواہاں نہیں شتر شاستری سنگیت کسی اچھا امیر خسرو زمانہ کا ہتا ایشان تالان بوتا یا کہ پروگریس یا ترقی دیم رہی بوتا انشا امیر خسرو آرتا چندی راگ ہندوستانہ ایک راج گپتے گا پدا انچو کار بو گائیں مغرم عظیمی ازمگر پیدا بو گائیں بلے میں کسی موسیقی انچو اے رہی سالانی سال اگر سی سے زیریاں یہ 10 جنگ نبوت گا ہما وڑا ریکارڈانی تہائی رہا مثلا کیسٹانی تہائی رہا دیکھشن سے نکاری بوتا
ना ये स्क्रिप्ट आरक बुट्टिगा अच्छा मैं इंस्ट्रूमेंट आणि सर गप्पा येता वला या गप्पी अंग तमनी पाश कप्ते इंस्ट्रूमेंट सर के बैंजू बलोच आणि वती है या के दिगर जापानी साज है छी एशी बार यकम आगाई बदे तई तो चे उसको ताई बारे बैंजू है बेंजू जापानी लेबो की बुट्टा अच्छा जापान लेबो की बुट्टा बैंजू वंशं के जापानी लेबो की बुट्टा आता शेर पता है बाकायदा एक साजी एक इंस्ट्रूमेंट के शक्ल दे बुट्टा बेंजू सिंधी हम पहले का इंडियन हम पहले का ना और बलूच हम एश बलोचां को जाऊँ वादा बैंजू ज़रूरत तक एश बिलावल बेल्जियम ज़माना का हमारी आर्ट का या हंगा तंदेगरी बूता ना इसे सारी तर बुट्टा अच्छा शी सारी तर बूता शी और आपके लेबू बुट्टा ये पर साजी शक्ल इख्तियार को तक मुदीर भी ना बिलावल टाइम बेंजू रूजा बुट्टा आटे में कनूक साजी बुट्टा जरूर अयो रूज ने बुट्टा आ नूक गांजन का बुट्टा बलोच साजे बलोचान चोइल को तक है बलोचे एहसासाता बयान को तक बेंजू हाँ ये साज है साजा तो अर्ची परमाया मावर्क श्रीलंकन तहा हम मारिस्ट बीवी हमारे एहसास बीवी बस शर्त हमेशा इंस्ट्रूमेंट अजबर जवाब ना था कि भाई माँ वेस्टर्न इंस्ट्रूमेंट या माँ इंडियन साजियां तो उन परचे ज़रूर पर मारा है चुबुत ना का भले तो ये गलंकोक बलूची चोबुत का के हमा साजारा हमा चीज़ें सोते या गाना है या अंगे या तबे वक्त नेचर गोने हाँ चूँकि फ़र्ज़ का हमा सारी गब्जा मिसाल दा कि ज़हीरो के सरा कि ज़हीरो सक बोर्ड गोशक भी और सरोज़ा तो बेचा सरोज़ चिंचो मतलब हमा काला बेचा सरोज़ा को तो बेंजू कंपेयर करे चिंचो बोर्ड है बलोचा आरा ज़रूरता बाजा है सरा सरोज़ ज़हीरो गोशक भी सर बाजा सर वो तो अमा सोरा तो ये फॉर्मेट का ने भले अमा एहसास कैसे शुरुतियां जिसके शरीर दरना है कैसे अमा जियो शुरुती विशान अमा गोंडे सोरा मीन दे तादर के मीन टाइप ऑफ अलंकारान यक टाइप है एक किस्म द्वाज़ टाइप ऑफ अलंकारान सुगमक से तान बुत्ती जमजमा कटका आंदोलन वगैरह मीन्स बासुर इस्तेमाल भी दरमियान गोने छुट्टी के कारण हम छुट्टियां भी इस्तेमाल कर इसे हमारे साथ इस्तेमाल कर क्या था मीट भी चूँकि सितारे मीनंगा महदूद हैं सरोज़ें वायलिन सारंगी बांसुरी बेंजू था मीट नहीं बेंजू बलोचान चोहेल को तक ज़हीरों गुशी बले हारमोनियम ज़हीरों गोश्त ना का आई तब देगरी वायलिन गुशी अच्छा वायलिन गुशी आई सॉर सेक्स हां वायलिन बिल्कुल गुशी हमें बड़े गाते हो बटन ने बड़े चीज़ें या ना गाते ने अतारे बलाई आई ता दौरान शुरुची मौजूद है बच्चे का तो ती लंको का गर्रेना ने तक दूनी सोरा बरो है ये दौरान अंचो के इंसानी आवाज़ तो कई मीन दस्ते हैं आई तो कहीं मीन दस्ते हैं हारमोनियम सोरा के तो मिसाल ये सोरा सिया तक सी शार्प पर है पहला सफेदा तक पहला काला दरमियान तक लती छुट्टी अस्ता आशा सरगोस कन तो दूनी सोरा रो भले मीन दे साज ना आ छुट्टियां गीत रो अमुद सरबी इंसान या ओकल का हास्ता अच्छा अच्छा एक बारी पता का ज़हीरो के ने मगा कि ये आया बलूची म्यूज़िक के तहा फ़र्ज़ का हमें चीज़ के बेरवी हैं कल्याण हैं कुमाचे वगैरह हर चीज़ के राग हंसता ना कि हिंदी राग हर चीज़ का नु बलूची ये तहा आया तहना बलूची तो ये नेस्ता राग हमारे कारमर्स करने का या कि इंदे का ज़ुबान भी हमारे निसराए वती जोड़ना करता अगर जोड़ पे करने बलूची तो चुप इम्कान हंसते हैं मतलब बूथ का के हमें ज़हीरो तो वह कुछ एक मारिश थी नु हर रागा नी अलग अलग मारिश था फ़र्ज़ का नुमा अशरफ दुर्राई अजर कनी की इशरमा एक राग ही वेदी फ़र्ज़ का हमें अच्छे सारबानी यार तो गोश्त के गो
کلیان میچ کا ایشا میشن نام بدیں بوت کا یا این یا تر الگ وتی راگ جوڑ کنا کپی مصر کی جس کا سب تک نبوت کا پتہ تکلیف میں تو ٹکرا کر اس سے کم مختصراً تریوڑ گوشن نے کہ بلوچیت راگ نے نا راگ ہمیں راگاں کے فرض کا کلیان بیروی چیئیں اشم آئیں زورن نا کہ شاستریاں بقول تیہ اشم زور گئے آیا بلوچیت ہمیں تہر کے استن زیرو کنی اشانا اما ایز اے راگ کاربست کرت کنا یا ہمارا باندت بلوچی واسطہ دیگا راگ جوڑ کنا کپیتے ہمیں کلیان اور بیروی اور کماچ و ہمیشہ نہیں وڑیں نسل بار کلیان بیروی کماچ ضرورت نہیں نا اگر تو بلوچی گپا جانے منتر گوشا کہ بلوچی مختلف ہیں اما یکیو زیروں کے جنیدیں جی جی ای آروی ای امروی کرم ای آروی امروی انجی کی اصطلاح ای چستویر دعائیں چیز آوتی جاگہ آستو موجود ہیں ماں اگر سوتے ہم بوشاں اور زیروں کو تہائیں اگر بلوچی بھی کوشاں مرغے سلیمانی راگ تہانے ہندوستان کاٹ اے کوشاں مرغے سلیمانی اے تو شک آ راگا نہیں تھا نہیں ہندی راگا نہیں تھا یہ راگا نہیں تھا نہیں زیروں کو تہائیں کئیوں استا عرب بلوچ کو شگائیں سیرجان کو شگائیں دگنوکیں سنگر کو شگائیں آکے شاستری سنگیت تامائی ارگوں نے راگ تو پائیں آکے بلوچی انگے گی اور راگ تہانا بھی زیروں کو تہا بھی در پدرو مویرانے یہ کلیان ٹاٹ تہانا یہ زرکنی کی تہائیں کلبرا ہو رہے بگوارا یہ سارنگ تہانے یہ ساربانی تہائیں اور انچو کے دیکھے بعضیں سوت استا کماچ تہانا با ہاں تو اس کہنے کیا قبلہی زیروں کو تہاں کوربی تہانا یا میدی تہانا کپوت کوکو کنو گیا ایوہ شہر کردی تو پائیں پوری کلیان تہا نہیں اور دیکھیں چھ بعضیں چیز استن تو گوشگائے امی چیزا وقت گوشداروں کو فیل کن کہ یہ بلوچی گوشگائیں بلوچی سرا یا کہ نہ شاستری سنگیت ہے اگر بلوچی سرا گوڑا زیروں کو تہاں اگر نا کلاسیکل انڈین کلاسیکل رنگ آئی تہا ظاہر ہے گوڑا تو زیروں کو پیداوار نہیں اور آگے پیداوار گوڑ پتہ پتہ ہما جائے گے کہ اشتی تھیں کہ فرض کنو تو ایز اے بلوچ اور بلوچی میوزک تو گوڑا وہ تھی مردمانہ یا کہ اما کہ نوک کسی کے سکگ لوٹی یا آئگ لوٹی تو آئینا کجاں پدیاں کے بنیاد سر ننداری نے یا سر کپائی نے گوڑا بلوچی کی بگوشی گوڑا اے راگاں چے علاوہ کجاں جاگہ ہیچے ہیل کرت کام یہ تو زرکنی کیا ہیل دے یہ تو میڈیا ہیل دے بشکردیا ہیل دے ارنگ آنگ ابو مارشت دراہیں ردوم زور آئی تہا آیک بلوچ فنکاری جوڑ گی نہ تو آئی ارگا ہندی سے کارے نے موت منتا ہندی رنگ استے بلوچی ہم استے میں غزل کچھ ہندی رنگ تہا بلے ایک چیز موجود ہے ٹھیک ہے رہا کہ تو یہ بلوچی سے کارے نے بلوچ فنکاری بھی تو یہ کمپوز کرنے چیزیں دے زیروں کو تہا دی یہ دعائیں گیشتے گا یہ ہمیں احساس ہے کہ بھئی طرح فیل کرنے کہ یہ زیروں کے کچھ گائیں یا راگی بالکل سور بلس ہے ماں آو سورو ہمیشہ بکولتا یہ ہمیں ہفتے سوراں کے کائنات تایا جی ہمیں سوراں یہ فلائنگ تکنیک کا فرق ہے بیان کی چیزیں کیا یار تو بیان کو تنک ہے یا احساس ہے مطلب گوشہ کے مطلب اشیں کہ بلوچی میوزک کے سرا بازیں کار انگتاں کنگ لوٹی یکی مستریں کار کے ہستن تیمہ الفابیٹاں کی طرح نیستن نا یک وہ ہمیشہ کے تئی ہمیں بلوچی ہمیں کے بنیادی کثیر کے بلوچی سکھا یک باعدیں کہ ہمیں گپا رکھے میں پیسر رجا کہ باعدیں یک ادارہ یک اے چیز ہے نا پری پلان ہے چونکہ فرض کا یک میں پر یک بدقسمتی یہ ہے کہ میں فنکار ہوں اگر سوتے آوازیں گو نے غزل بھی گوشی نا
یا کہ کجام جاگہ وقت نظام کہ من کجام فنکار نا غزل بھی گوشی زیروک بھی گوشی یا کہ صوت بھی گوشی یا ایشان چوشی پراپر ادارہ نہیں کہ ارے ایجوکیٹ پکن کہ تو تئی صنف تئی تہر تئی جاگہ کجام ہے نو ایشانی واسطہ اگا یک چوشی سسٹم یہ جوڑ کرنے کے واسطہ تو تئی مشورہ چی بود کرت کان کہ تو آیا ادارہ و سرکار کم متحرک ببائیں یا کہ فنکارانی جند وتی تہا ایک بدلی بیارا ادارہ وصل دنیا تو کا بعض رند سقباز لیٹ ادارہ قائم بتگا تیسرا دنیا و یک بادشاہی دستہ بتا مردم غلام بتگا قوم غلام بتگا بلا کی میوزکارا زانتا سنبھالتا داشتا من کے کاری کنا منا و ادارہ چاہے گا من سپورٹ نہ کم موتا کارا کو کرنا نا بالکل پاکستان تو کا بڑے گھرانہ موجود ہے نصرت پتی لکھانا کو جنگ ادارہ دیمار تھا بھلے میں ذمہ نہیں بارے میں بکنے انو بخیر سپورٹ لوٹی کارن تھا سرکاری سرپرستی لوٹی ادارہ ہی کاران بکنا ہمیں ضرورت کے تراستا ہمیں ضرورت کے تھی استا آتے پورا بیوان کے تو دیکھ کاری کرت کنے نا اب پورا بیوان انسٹیٹیوشن ڈپارٹمنٹ پس بیوان میوزیکولوجی ہے کار دیما برگ فائن آرٹس ہستے فائن آرٹس سے تھا ہے ایش پکنا ننو تربت یونیورسٹی جوڑ بوتا میں ہوں گپ جتا کو سنگتا نشان کے بعد فائن آرٹس ڈپارٹمنٹ ٹرپ چوکے فرض کا بلوچستان یونیورسٹی تا پیشہ نیست ما اکرم دوست گل مامی گپن جے کہ میوزک شما پکنے گڑ پدائی کم یا کھانا پچ کو ہمیں شن لاتے ایڈمیشن بوتا واحد تربت یونیورسٹی کے بلوچستان تہاں ہے اور پتہ علم و ادب ہم گاڑیں جاگائیں نزدیک ہیں اے کم از کم اے نہیں مگر بعد توجہ بدیاں کہ فنکار یار مطلب باقاعدہ ادارہ جواب بدیاں کہ ہمیں چیزیں کہ تئی قومی میراث ہے نا تئی یہ دوران چیز یا قوم ہمارا ٹیم زندگی بود کرت کا یا قوم ہمارا ٹیم با مطلب ایک زندگی قوم زانک بھی کہ آئی ہوتی زبان آئی ہوتی کلچر آئی ہوتی میوزک آئی دوران چیز بود کرت کا نا نو اسی کہ مصیبت ہم اسی کہ ایشن تو نو تو یک کلو ای چی دے راجہ را منی کلو پر راجہ اور پر موسیقی نوکیں پدری چاہیشیں پر آ جائیشیں کہ آگ کے اچھی زبانہ دوستداری آگ فہر کم بلوچیاں مراجیاں آگ اچھی فنکارہ پر جبیاری اچھی عذیبہ بیزاں وطا بیزاں وہ بیزاں کہ من چون زندگ بودتی کنا بے حال مبی کہ ماں کہ ماں ریگستانی ہم سا کشت کنا اگر ضرور سا آگے لوٹی آپے لوٹی وہ پر نوکین جرنیشن فنکاراں من کلوشی کیا بیسک کا بقول تو اب بیزانا کہ میں کجا فٹی میں آواز آرپانا کلام آوازی زیروں کے آوازی صوت آوازی اب بیزانا کہ علمی موسیقی روایتی کاریں نہیں بالکل وجہ محنت وار جو وجہ نصیب مزار گوشگیں کہ میوزک کلچر تی پجاران تو ہما وحدہ زندگی بے کہ تی کلچر زندگی ہیں تو ہما وحدہ زندگی بے کہ تی پجار زندگی ہیں تو ہما وحدہ زندگی بے کہ تی ہستی جہانے تھا مانی دنیا تر تی جندے نامے سر پجے کری جو دنیا تر تی وطی اما شناخت تی پجار ترداں محنت وار وجہ نصیب مزار تی مروچی میں تران مراگش باہر زورگا میں مروچی گئیں وحد پاس ہم دا آثر بو گئیں دیم تر ایک باری پدا ما جہد کنا کہ ہوتی درہائیں موسیقاراں ہوتی درہائیں اسکالراں ہوتی درہائیں زانتکاراں درہائیں کواساں درہائیں ہوتی ہستی مردماں بیاراں اور آہانی زانتا گوں ہوتی راجہ مطلب باہر بکنا شعر بکنا ہوتی راجہ رہ آگاہی بدیاں تاکہ ہوتی جندے زانگے جہد بندات بھی تو وطا مردم بائدیں پجہ بیاری اللہ باوٹے
زبان انسان پجارند ہمیں ہترا ہر کس خبر کنک لوٹی بلوچ زندمان راجی جیڈ سیاسی جیڈ چاگردی جیڈ لفظاں کیوں نفسیاتی جیڈ ہاں اوار ایندگے تک پانا دنی سرا تران کنا گو لس محلو کا گو بلوچ کا واسیں زانت کاراں یاد میں دارت بلوچی مراگش تران میں گوش میں ہوتی گدان ٹی وی دل گوش تران مراگش مہمان حیال و حبر آہنی وتی جندے گنت گدان ٹی وی اتفاق کنک علمی نائند گدان ٹی وی وتی چاروں کو گوشتاروں کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتیہ پر نبشتہ کار و خواص سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و حبر کنگ موقع و اثراتی دنت دروت و دربات شرمندہ مروچی مپدا گپ کنا بلوچی زیمول سرا بلوچی زیمول بازیں رنگ بازیں تہر کے انگا تک ماں راج دفتران گارو بیگو ہاں بلوچی زیمول بازیں ازمکار کے استا ہر یک کے بازیں نے وتی جتا جتائیں حیالو لے کہی داری تیں بلے درہیں ازمکار درہیں میں بلوچی میوزیشن کے آ بلوچی و بلوچی زبان واسطہ کار کنگا ہاں ستا کر زنتے میں جو ہمیشہ کہ ماوتی اشکنوں کا نام ماوتی چاروں کا نام ہما سرپدی و ہما آگاہی داد کرت بکنا ہما علم کے میں موزیشن نہیں کر رہے ہیں ہما علم کے میں ازمکارہ نہیں کر رہے ہیں ہم ٹرانسفر بکنا یا کہ سر بکنا ہوتی راجر ہوتی لس محلو کر مروچی متران کنا پدا بلوچی زیمول سرا مروچی مارگوں ہمراہ داری کنگائیں میں بلوچی بینجو میکر اور بینجو جوڑ کنوک اور بینجو شرن پلیئر بزاں کے بینجو جنو کے وجہ ممتاز سبزل کہ آئی کول آئی کٹم شمی ازماگوں سیادی داری آبزاں پہ سپیرو کی ہمیں رہبند ہمیں لینا نہیں تہائیں سلام وجہ ممتاز سبزل تر دیوان تمروچی وشات کریں وعلیکم السلام وجہ منتوار کہ تو منتوار تائی کہ تمہارا شرف دا تو وحد دا اصلا ما گپ ای جنگایا تھا کہ ترمبا زحمت داتگا یا جنجال کرتگا کہ ہوتی دیوانہ آورتگا تو ما گپ ای جنگایا تھا کہ میں بلوچی میوزک یا کہ بلوچی زیمول کے گوشے ہما بلوچی زیمول اقصا تو چوں پیش دارے ایز اے میوزیشن ایز اے بلوچی کمپوزر ایز اے بلوچ آرٹسٹ یا ازمکار کہ بلوچی میوزک تو اکثر ارا یہ جدائیں شکلیہ پیش دارے یا تو اشرگوں شاستریہ ہمگرج کنے اور یکی چیز ارا تو تہاچی بلوچی کشے جی منتوار بسم اللہ الرحمن الرحیم شروع پاپا کے نام خدا جو دلانی بیدا زیادہ بہتر جانتے ہیں بے شک عرضشیں کہ جو سے موسیقی جو سے چاہے کلاسیکل بھی چاہے فوک بھی چاہے انگلش موسیقی بھی یا عربک اسپینش جسے دنیا کجام ادو اندان جو موسیقی الگ ہیں یا دنیا تو کا کجام اندہ بھی جو سے مردم نشتگاں مختلف کلچر مختلف لینگویج ہے مختلف زبان ہے تو جو سے بنیادی طور پر موسیقی جو سے پدا میں کرندے گوشیں کجام بھی ادو انداں جو سے گشک بھی یا جنک بھی میں ہفتے سرانی محتاج ہیں جی ہاں بالکل پر کہ جو سے یہ ہفتے سر جو سے یونیورسل سر ماں انٹرنیشنل جو سے انٹرنیشنل یا یونیورسل جو سے سر گشک بہنتے ماں جو سے ادا پدا انڈی کلاسیکل تو کا گوشن تھے جو سے سارے گاما پادا نیسا پدا ویسٹرن گوشن تھے دورے میپا سولا سی دو تو گوشے کا مقصد اس ہے کہ جس نے دنیا ہے تو کا ہر موسیقی جو الگ ہیں ہمیں سرانی تو کا جس سے ہو گئے تو بنیادی طور پر جس سے ہم جس سے بلوچ ہیں ہم بلوچ جس سے وہ راج دفترہ سے جس سے بعض واقف ہیں اور جس سے یہ وتی کلچر آچے بھی بخوبی واقف ہیں اور میں جس سے بزرگاں جس سے ہما کار کرتگاں یا بزرگانی کرا دے کے شاگرد آتگاں ہما وعدے کسان بتگاں یا ہما وعدہ جس سے آئینی کرا شاگرد آتگاں ہما وعدہ ما اگر پیدا نہ بتگاں تو ہما پستان گپ کرتگاں پستان چے پیروکان گپ کرتگاں پیروکا چے آئین چے مزن مردمہ گپ کرتگاں کہ یہ ایک سلسلہ ہے لیکن جس سے
آ سلسلہ جو سے یہ بڑھے کہ جو سے ساری جو مردم جو بوتگاں ساری جو فنکار بوتگاں آیا جو سے وتی جو سے استادانی یکے تو جو سے بعض قدر و قیمت کرتا پدا استادانی جو سے داتگین جو سے اما سبقانا و سبقانا لیسنانا جو سے آیا پدا ایل برتا نو جو سے وقت نزاکت کو ہمیں تبدیل ہے نو مختلف جو سے وہ جو سے جدید دورتوں کا نیو جنریشن جو سے ہاور جو سے نہ چلے گئے جو سے آپیشی چلے تکا نو تو منا جس کا کہ تو منا بنیادی جس کنک تو چے لوٹے گڑا ماما کش کتی وہاں گپ کنی اولی سر سمپل سادہ یک جستے ہمیش کنک لوٹا کہ بلوچی میں بعضیں جگہ میں ونتا اشکتا اور دستا میں ازمکار گوشاں کہ بلوچی جند گو ہندیہ سیادی اور تعلق نداری گو شاستریہ یک بلوچی جدائیں چیزیں بلکہ اپوز ہیں بعض جاگیں آگوشاں ای بارے توچی وشے آیا بلوچی ہمیں ہندی سوران اس طرح تو گپائے تھے آئیے نا میں جسٹ بلوچی گپاؤں کہ بلوچی توشے کہ ہمیں ہندی راگانی تہا چے در کہتے ہیں یا جدا اشی درج کی ہستے یا نہیں ہستے ہیں بچار یہ اپنے سورانی بات تو جس سے من دیگے جس سے اشتمی سورہ ما خلائی مخلوق گپا متی کرت نکنی مخلوق آ رہا جس سے زمین مخلوق ہیں جس سے آرق علی اللہ تعالیٰ بہتر بھی لیکن یہ مخلوق جس سے یہ زمین سرزمین سرا جس سے موجود ہیں جس سے جاندار جس سے میں موجود ہیں جس سے تو اشیاء جو سے اگر موسیقی جس سے اگر پڑھا تو چاہے تو گنا یہ ہمیں جس سے گجہم بھی جس سے ادو ہندانی موسیقی بھی یا ہمیں اپنے سرانی محتاج ہیں پچھڑ مطرح کسانے مثال طرح دی جی یہ لاتے ہیں جس سے وعدے ہیں جس سے یہ لاتے وعدے چماں جس سے منی وتی جندہ بھی عمر جس سے ماشاءاللہ جس سے 58 تقریباً جس سے 58 تو کا منی جندہ عمر بھی اور دومی ماں 58 عمر تو کا جس سے ماں پیشتر مرچی اچھی جس سے اگر جس سے 30-35 سال جس سے اگر ماں پشتا ماں جس سے ماں چارتا چشیں جس سے وبال چشے جنجال چشیں جس سے موسیقی اپنے سراچے انعراف کرنا تو جس سے ماں جس سے انو یہ جس سے 12 سالیں زیادہ زیادہ 15 سالیں جو یہ یک جس سے یک تو گوشے کے یک گروپ یا یک ٹولائے ہستے جس نے یہ جنجالانی تو کا پڑتا اور جس نے یہ میں جنریشن واسطہ آہو کے جس نے فنکارانی واسطہ یہ یک جس نے محدود جس نے علمارہ جس نے بجائے ایکسٹینڈ کرنگا چے جس نے آرہ جس نے ایک دم جس نے جھال اور پستی پاسو بارے گا جس سے ابرم انو تو پچار کسانے مثالے منترہ ترہ دہی انو پچار کجا جس نے 17 زہر کے گشتہ کجا جس نے آتے جاڑو کا زہر کے گشتہ کجا جس نے فیض محمد بلوچہ زہر کے گشتہ یا کجا جس نے اللہ تعالیٰ نے کی ولی بلوچہ زہر کے گشتہ یا شفیع بلوچہ زہر گشتہ تی جس نے قوم ہے جس نے یہ پیٹرن جس نے آرٹسٹ ہیں جس نے ویل نون آرٹسٹ ہیں فیض محمد بلوچ وعدے کے زہر گشتہ کہ تو گنا ہما جس سے لڑیانی تو کا جس نے اگر جس نے آئی جس نے کوئی کمپوزیشن اگر ایمن تو کا گشتہ تو جس نے ایمن جس نے ایٹماسفیئر اور انوائرمنٹ ہماری جس نے ماحول جس نے کریٹ کرتا ہاں ادا میں یک جس سے غلط فہمی جس نے ماں کشک لوٹی جس نے ہما آرٹسٹانی کہ میں بلوچی موسیقی کے جدا گانا ہے کئی بلوچی موسیقی جدا گانا وعدے بوتنت گونا ترہ ہارمونیم دیما نبوتگت ہارمونی تو کا ہمیں اپنے سورا ہاں نا ایک گپ صحیح ہے ایک گپا ماں اگری کنا مانا آلی شاید گوشا گئے مطلب یہ نا کہ ہفتے سوران چی انکار کرنگا یا منحرفاں بچہ کائنات تا چونکہ بکولش میں موسیقی رنی کائنات تا ہر چیزیں ہستے ہیں اوورال درا ہمیں اپنے سورانی تا ہیں ہر توارے گپے ہر چیزیں ہستے ہیں ہمیں سورانی سرائیں بلے ہمار راگ کے ہستا ہندی پچھا ہر ایک نو مطلب مثالے دیں مچے مچ درا ہرما آگا نا یا کہ امبیں یا کہ انگور ہیں شانی تو سسٹم حضور ہے مچے مطلب یہ ساتھ مثالہ دیں کہ میں کہہ رہا مچ باز ہیں نا مثالہ دیں کہ یک نائے درہا مچ ہرماگا یا درہا نایا بلے توارے جوست کرنے کہ ایک کروچے سبزوئے مزاتیے بیگم جنگیانے چیئے ای سنسا آئے گو شگانے کہ
ہفتے سور و ٹھیک آوا سارے کائنات ہفتے سورانی تھائیں بھلے ہمیں راگاں چک چیزیں کہ ہمیں راگانی کے تہاں مبی گڑا شاستری سنگیت نبی ہمیں گڑا اوشن کے آگا بلوچی ہے تہاں مبی گڑا بلوچی نبی تھے ایوڑیں گپے جانے گئے اے بارے کا مسر پدی بدے ہوں نہ بچار انو گوشگا مقصد منی شیں کہ جس سے ایک گوشن کے جس میں ایک جدا گانا ہے جس میں ایک انداز ہے بچار کوئی جس نے وعدے کے جس سے شاستری سنگیت جس نے جوڑ کر نکبوتا تو جس نے آراباس مزنے دماغاں جوڑ کرتا دماغ جس نے تو جس نے تان سین آچے تو گرہ تانکہ جس نے نصرت فتح علی خان تک کائن تھے اور آئیں ہوتی عزمیں ہوتی جس سے قابلیت ہے جس سے پورے دنیا تو کا جس سے لو منوائن تھا اور امریکہ پہ میں مردمانہ اور دا امریکن جو پی ایچ ڈی ہیں ہم بھی جس نے آئینی شاگردیں کہ جس نے کوئی ریالٹی زندگی کی شنی کرے شاگردی کرنے گئے کہ اندی کلاسیکل سکھ گئے منتی جس نے ظہیر کا مننا تو گوشن کہ جس سے میں جو ایک جداگان ہے جس نے ظہیر کا عہدہ تانسین عہدہ جس نے میاں قطب الدین خان صاحب عہدہ میاں مبارک علی خان صاحب عہدہ مزنے جس سے لسٹ استا فہرست استا سجی کے دنیا ہونا ایکسیپٹ کرتے دومی ابر ہمیشہ کے جس سے ماں پتہ نشتگیں جس نے کیچ جس نے بیلٹا جی ماں نشتگیں کیچ بیلٹا تو منا تو ساری ایک سوجے بدے کہ کیچ تو کا تنگے تک جس نے ایک اکیڈمی نے کیچ ہسٹری تو کا یا خان صاحب نگوستا کیچ ہسٹری تو کا ایک استاد ہے جس نے نگوستا جس نے یہ یک جس نے پچھر ظہیر کا نمتی پاس رکھیں ظہیر کو لفظی معنی ہے یہ وہ آنگا سرپد نیا ظہیر کا جس نے لفظی معنی استن جس نے مطلب یاد کرنا یک مرد میں رہا تو یاد کرنے یک مارشتے ایک ظہیرے کی بھی ہمارا بالکل یک مارشتے جس نے آ رہا یاد کرنا جس نے یاد کرنا جس نے گجھم جس نے اما مردمہ جس نے یاد کرتا ہے یک علان ہے جتا جس نے آچا شوانگے بھی یا کسانے بھی یہاں جس نے بہکانے بھی یہاں جس نے مزدورے بھی یہاں جس نے شر سوسائٹی مردوں یک مردوں میں یک سوچے کاری یک فکر کاری آوتی فکرہ پدا اما جس نے سوچ مطابق تو کا آواز جنتے تو جس نے آواز جنتے آ رہا جس نے آئی آواز ہے جس نے پتا ارد گرد مردم گوشدار رشی یار اسی جس نے یہ چیز باش امک کا ماں نظان ہے کہ آ جس نے بیکان یا آ کسان یا آ شوانگ جس نے یک علانے کرتا پدا ماں پدا جس نے سجگے روے اما جس نے شوانگ پشتا لبے کنے کہ جس نے اسی یہ گوشتا ارے بابا آئی گجا چی یار تھا آج شوانک جس نے کوکار جنے گا سورانی قبر نے من گجام سوران جنے گا گجام دائیں مائیں پائیں دائیں چیزیں ارے چیزیں قبر نے پدا ماں جس نے رویں جس نے ہماری نہیں پوچھتا لبے کنے کہ بیاہ جس نے میں جس نے بلوچی موسیقی الگ ہے یہ گپ میں فیض محمدی کرا نوش کرت یہ گپ میں جاڑو کو کرا نوش کرت ایک گپ میں شفیع بلوچ کرا نوش کرت شفیع بلوچ کرا بھی جس نے آخری ٹیم شفیع کو ملت و ملاقات کو منی کو میں ملت منا شریف رہا یاد ہیں منی کو میں قاسو تھی جس سے ڈرامہ والا کوئٹہ والا بھی یاد آتا شوٹنگ قاسو جس سے ڈرامہ والا جس سے پی ٹی والا قاسو کوئٹہ والا منی گونا امرایت انگا بھی قاسو زندگی منا دیستے جس سے مردہ گریت منا گشتے او خان صاحب تو جس نے نا کرا جو علم گونے حقیقتیں انچوتی پیشتیاں نا مردمانہ جس نے گومبتا باہدیں کہ جس نے ارچ بلوچ کلب جو اس نے میوزک ہے جس نے آئینی سرا واجبیں کہ آتے تیرو کا پوٹو ابجنا کہ پرچہ کے ماں جس نے کسان بوتے گے مانتے بزرگانہ دیسا ہمارا موسیقی شوق بوتا لیکن جس نے موسیقی باز مشکل بوتا اور جس نے دیگے قبر پدا آئی دیگے باز گپ کو لیکن ہم دم بریک کری نے انوترا کسانے ایک مثال طرح تھی بلے کسانے مثال منی اشنے پچار ایدہ ایل اسٹوڈنٹ اور نائل اسٹوڈنٹ فرق ہے انچو جس نے زاگ پہلی جماعت چے وانی اشتمیہ کہتے نو زاگ آرہ قبریں کہ اشتمیہ چے بعد اودا منی جس نے کیٹیگری الگ بے منی درجہ الگ بے یا کہ روتے اشتمیہ پاس کا نوم یا روتے سائنس زوری یا کہ آرٹ زوری یا کہ کامرس زوری سائنس ہمارے اسٹوڈنٹ زوری قابل ہیں
ارچ فارم تو کا ارچ جس نے مطلب جس نے زاویہ تو کا ارچ اینگل تو کا جس سے آپ بالکل پریپیئر ہیں بالکل تیار ہیں کہ میں نے دے مار ہوگی ہیں کیمسٹری وانی کی فزکس وانی کی میتھمیٹکس وانی کی اور آلریڈی جس نے بالکل تیار ہیں ڈل اسٹوڈنٹ بھی رائے فرار اختیار کرتے ہیں اور ہوتے آرٹس آئی ایچ کم کے بہترین جس نے اسٹوڈنٹس بھی اور ہوتے کامرس اور کامرس جو جس نے کمی دا بہترین ادھر اہلیت اور نااہلیت جس نے قصائیں کلاسیکل موسیقی جس نے بچار منتیوں کسانے گپے کرنے کے 72 سال ملک کارا بوتا تو 72 سال تو کا جس نے انتنگے تک جس نے میں گرانے سوا جس نے کس بھی آل پاکستان میوزک کانتے سے روگا نے اچھی وجہیں اور صرف ہمیں وجہیں کہ اشانی تو کا علم نیست سوائے جس نے 4 مردوں جس نے جمع کرنے گئے جس نے کوکار کرنے گئے کہ جس نے میں موسیقی الگ ہے میں موسیقی الگ ہے جس پہ کہنا جس نے جواب نے بھائی تے موسیقی ہمیشہ انو منترا جس نے کسانے گپے جن دل کم تے پریات کائنت منایات یہ چیز میں ستار جتا یا جس نے یا ستا در کبت من فدا او بارک چمیتگا یہ تو سولڈ راگا نہیں تو کہیں شفیع بلو جتا او منی جانی تئی مہربانی بدے منا دل بر تو چلے نشان یہ گجے جس نے میں انڈین موسیقی سے دور ہوں جھاڑو کا جتا جس نے میں آتراں تئی گا دلے درداں دلا داراں یہ تو پیور جو سچی کلاسیکل جس نے میں کہیں انچو جو فیض محمد بلوچ جتا شہباز سکی لاڑانی اور جسے دگے کے جتا ناز اسنے والا تو بھائی عشاء گجرا جس نے ہمیں پیور جس نے ناز اسنے والا راگ بہروں تو کہ جیسے آچا جس نے شہباز سکی لڑانی یہ تو پیور ایمن کلیان ہے ایشر تو کلیان کو شگائے اچھا دیکھا لاہتے دیکھا آنگتا مورگ چیوشا سوت استان کے فرض کا کوشا مورگی سلیمانی ایک شی راگ تہنائیں یا امی اب کے در پدر و مویرانہ ایک کلیان تہنائیں ازر کنکی تہائیں یا کہ کل برا ہو رہی بگواری سارنگی تہنائیں ساربانی تہائیں کپوت کوکو کنو بیا شار کردی تہائیں منی گپا گوشدار نا منی گپا پتہ تی پاسو آکائی نا پتہ تی پاسو آکائی بلے بچار ماں پدا جس نے گپ کوڑت جس نے کہ جس نے یہ جس نے وبال یہ جنجال جس نے مرچے اچھے پیشتر 15 سال پیشتر نبو تھا یہ وبال جس نے یہ جنجال جس نے اما مردمہ جس نے کریٹ کرتا جس نے موسیقی اچھے ناہلے بوتا جس نے آرہ قبری کہ آو دا منی جس نے پہنچنے پرچہ کے جس نے پہنچنے اودا جس نے غلطی گنجائش نے موسیقی معنی اچھے موسیقی لفظی معنی اسے کہ جس نے کہ جو اما چیز جسے روح سکون بھی تن ٹیس میں پہنچائے نہیں انو ٹیس میں پہنچائے نہیں موسیقی تو ٹیس پہنچائے نا کہ بھئی نا جسے انو میں ایک سرپد ہیں مردوں میں ماں وشانہ گوشدارین جس نے اشانی پیچ کمپلیٹ نہ ہے اشانی جس سے سر صحیح نہ ہے اشانی تال صحیح نہ ہے ساز نہ ملے تگاں ڈھولک نہ ملے تگاں جس نے کوکار ہیں جس نے چپا جنے کے پلانے وغیرہ من ہم بلوچ ہوں منی جس سے پس محمد حسینی ہے منی ماس بزن جو ہے منی بلک دادی خورد ہے مانا ہوتا ہے تکلیف ہے منی پتہ مانا ایک تکلیف بھئی کہہ رہا تکلیف بھی تو منا گوگو کہ جس نے بلوچستانہ درستان چے مستر ٹرائب سے مردموں ماں محمد حسین درستان چے مستر ٹرائب ہیں منی پس محمد حسینی ہے بزن جو جس نے منی جس نے ماس ہیں اور جس نے خورد جس نے منی دادی ہیں مانا جس نے بلوچی موسیقی وادی اگر جس نے اونچ نیچ بھی سنجیے نے ساگیا منی جندہ رہ تکلیف بھی پرچہ کہ ماں بلوچی واسطہ بے انتہا شاگرد پیدا کرتا ہاں نا شمیں جو تجھے سطح کرزہ ہو مانا تکلیف بھی لیکن جس نے 10-15 سالیں ایشان یہ وبال ضرورتا کہ میں موسیقی جس نے انڈین موسیقی گوا جس نے استعادی نداری تو یک چیزی رنگارہ جس نے یک نابلد مردمی ذریعہ تو جس نے آئی گما لبیک کنے تو جس نے امائی جس نے راداریہ رو ہے گوڑا جس نے دیم طرح تو گوڑا تو گوشے کہ ماں موسیقی خدمت کرنے گئے نا جس نے آ رہا جس نے برنگے کڈتوں کا دفن کرنے گئے موسیقی خدمت جس نے موسیقی خدمت فیض محمد بلوچا کو کدی بھی آئیے گپ نہ کرت آئی ہر چیز اتنا پیور لاغا نہیں تو پاگو چکا
دومی جسے موسیقی خدمت بلاول بیلجیم کو مان دلانے جسے بلاول بیلجیم جسے اچھے مردمت آئی ارچی جسے اگر بلوچی بھی جتت وغیرہ کرتے آئی ڈیفینیشن داتا یہ پلان راگتوں کے آئی انچے سور جسے استعمال کرتے انچے سور استعمال کرتے تھا ایدا مقصد منی ما نشتگتان جسے ستار قلبہ میر لال بشرندہ منابو جی اللہ بخشید میر لال بشرند تو جس نے دنیا تو کہنے منا میر لال بشرندہ بوشنی قلبہ جس سے مان منی برات شوکت اور جس سے دلشاد بیزن جو میں ہوتا ہوں تو آبر آل وغیرہ چیز بو وغیرہ بو گڑا ایک بینجو نوازیا میں نے ایک چیزیں سنائیں تو میں نے وشی خان صاحب یہ تھی جسے دائیں ٹاٹانی تو پننے مگو تو بجاں جاتے منشی یہ تھی دائیں ٹاٹانی تو کہنے مگو میں بدقسمتی ہمیشہ کی تھی سوچ ستا ہمیں کریں ارے بابا ٹوٹل جو سے ٹاٹ 72 اشارہ بات کنڈے 72 ٹاٹ آنا جو سے کم کرتا دا ٹاٹ کرتا یہ ٹوٹل ٹاٹ جو سے یہ 72 ٹاٹ ہیں یہ 72 ٹاٹ آنی تو کا یہ شرح یہ تو جنگے یہ مشر میل ٹاٹ ہیں مشر میل سے مگر مشر میل ہمیشہ کہ تو 2 ٹاٹ جو سے کمبینیشن نہ کنے جنہیں آ رہا ہے 2 راگ کمبینیشن تو کا جنہیں آ رہا مشر میل کننتے تو مقصد اس ہے کہ جو سے شنا سرپت کا بیگ آواز سخت ضرورت ہے اور جو سے مردمارا جس نے دور اندیش بیگ لوٹی اور مرچی جو سے دنیا جس نے گجاش ہوتا اور رستہ اور راجستھان تو کا جس نے دنیا تو کا مستر جس نے فوک جس نے کیلا نگری دنیا تو کا جس نے پہلا نمبر تو کا راجستانی یعنی تو کا بھی ماں کہیں اور اندہ جس نے شوٹنگوں کار کرتا شانی کمار سفر کرتا منا دلانے تے راجستانیوں کو کہ میں موسیقی جسے دنیا موسیقی اچھا لگیں راجستانی موسیقی تھی بڑے غلام علی خانہ جتا راجستانی موسیقی جسے تھی لتا منگیشکر جتا راجستانی موسیقی تھی جسے نصرت فتح علی جتا مہندی سن جتا میں موسیقی رکھے جتا سوائے جسے میں کیا مردمانی سوا مطلب ہمیشہ کہ جانک نہ بوتا نا یا کیشے کہ کلاسیکل موسیقی تو کچھ ہے نا کلاسیکل ہمارے کے بنکی نا ہندی کلاسیکل نا ماں کلاسیکل دا گپا کرنے گا نا مجھے راجستانی موسیقی فوک گپا کرنے گا کیسریا بالما مورے یہ جسے راجستانی جسے اشارہ جسے لتا منگیشکر جتا اور اللہ تعالیٰ نے کیے ودان جسے بڑے غلام علی خان صاحب جتا جسے مہندی سنا جتا مرچی جسے تئی جسے فوکارا پرچہ جسے دیما پرچہ جسے پرچہ کے تو فوکارا جسے آئی تو گلائرہ گھٹانے گئے جسے آ رہا تو جسے ضعیف کرنے گئے جسے تاکہ تو برہتے کڈے تو کا دور دیتے تو جسے یہ کچھ پیدی میں تو کا مبتلا ہے کہ پھر یکے شنیتوں کا یکے تو شنیتوں کا بھائی شما گجام اکیڈمیا ونتا نیل بھائی شما یہ گپاں کرنے گیا گجام استاد کرا سکتا نیل بھائی تی کرا جس نے سرکار طرف سے 6 مواد ہستے یا تی کرا 6 مواد ہستے نیل ارے بابا یہ دنیا جس نے لوٹی جس نے پروبا یہ دنیا لوٹی جس نے ریالٹی تھی تو کا نے تی کرا مواد نے تی کرا جس نے لکھا پڑھائی نے تی کرا جس نے مٹیریل نے ترا شش زہیرک جس نے تو ارکوتا جس نے زہیرکانی نام جنوزانی زہیرک زرکنی زہیرک جس نے اشرف دررہی زہیرک یار اسے شنی بیک گراؤنڈ ہے تو پچار جس نے یہ مطلب اسے حقیقت سے آیا کہ جس نے اشرف دررہی سرا جس اشرف دررہی آکسفورڈ یونیورسٹی ونتا تھا تو آئی کچھ لبے کرنے یا جس نے زرکنی زیرو کے جس نے نام کہہ داتا جس نے ہمیں نام برکنوں کا رہا تو جس پہ کرتے نا آؤ تو آنکھ نہ آ تو کوریں بیچارہ جس نے تو ہمیں کچھ لبے کرنے ایدا جس نے آئی مرچی جس نے ہندی کلاسیکل موسیقی ہے جس نے آکسفورڈ یونیورسٹی وانگے بھی امریکہ ہے تو کہتا خبریں کہ سجی یونیورسٹیاں ہوتا جس سے امریکہ ہے تو کا جس نے ذاکر حسین خان علی اکبر خان صاحب روی شنکر جیاں سجے گئے جس نے سجی دنیا ہے جس نے ہوتا موسیقی ونن تھا اگر موسیقی کلاسیکل جس نے اگر جس نے آئی بیسک آئی گراؤنڈ آئی ریالٹی مبوط نہ تو اسے کہ امریکن پیم ہے جس سے مردم جس سے آئینی تابع بوتا آئیں شان جس سے یس کرتا نہ بھلے امریکن موسیقی کے وہ دکھائیں تھے وہ ہندی کلاسیکل سے کرنا آکے وطی کے میوزک زوراں گوڑا آتی سرگمہ ہونا زورا ہوتی موڑا زوراں چکہ فارسیاں ہوتی دسگاہ زوری گوڑا بلوچ پر چنا
पिक्चर तो यूट्यूबर रहे तो पिक्चर अमेरिकन जिसने चिक्का जिसने जर्मन अमेरिकन जिसने अगर इंग्लैंड वाले तो कईयों मर्दमा थे पिक्चर अगर गोर हैं तो पिक्चर मुख्तलिफ तालतों का जिसने दरबारी जन गए, मुख्तलिफ तालतों का जिसने केरवानी जन गए, मुख्तलिफ तालतों का आई सोसाइटी मौसीकी ने आई सोसाइटी मौसीकी ने, लेकिन हमें कदर जिसने 1926 जिसे रविशंकर रोते जिसे अमेरिका तो का आ रहा जिसे अमा टेमा तो का जिसे उधर रोते अमेरिका तो का अमेरिका ने रविशी शुमा मौसीकी तो का सोज ने सज्जे मर्दों हैरान गए किस बच्चे को कार करने शुमा मौसीकी तो करे जिसे ना सोजे असते ना शुमा मौसीकी मर्दमारा कोई याद या दौर ना मर्दमारा अशी तो चीज और तात गशी मनी करा मौसीकी असते आज उसे मौसीकी मर्दमारा वती पासु जिसे कैंची अट्रैक्ट करते और जिसे मनी मौसीकी तो का बेताशा लज्जत असते शुमारा तो सुनाए ये कि सितारा जिसने आ रहा जिसने इंडियन क्लासिकल चीज़ा सुनाए नहीं सितारा जगह स्टाफ जिसने हैरान बैंड एक्सेप्ट करते हमें रविशंकरी जिसने शागिर्द में पता ये जैसे हॉलीवुड जैसे कईयों फिल्मानी तो का जिसने आ रहा बरा कि भाई तो अभी आप मौसीकी बताए तरह असल मौसीकी तरह होने आता लो जिससे मर्दम घुस गए कि जैसे क्लासिकल वाकई जैसे क्लासिकल माँ होता है जैसे मैं बदकिस्मती बगो कि माँ पिक्चर हमें बेचारे की ये घुस गए कि मैं मौसीकी है लेकिन मारा मिक्रे मर्दों में मैं कौमतों का ने के समझदार है कि भाई ये घुसो कहाँ ये एक रोचित उस्ताद नहीं करा निष्ठा गरीब माँ पता जिससे अमा अनाड़ियानी पुश्ता जिसने अमा जिसने अमा जिसने नसक कितने मर्दमानी पुश्ता माँ जिसने जिसने नहीं पुश्ता रंदा करते हैं कि भाई जिसने मैं मौसीकी है लेकिन अरे भाई मौसीकी चेवा लेकिन मैं शेने को मैं इंडिया नहीं को मैं जिसने शादी में करते हैं भाई शादी एक देगा चीज़ अलग ही अंगत असते शास्त्रीय म्यूजिक एक आपटे तहा बंद ना एक आपटे ता के 12 सप्तक अगर आगे था कुछ भी गुड़ा म्हणजे मंदिराचे गोष्ट भी 800 परवाना होते हैं बोले बलूची जेता है बलूची है जहीरोग चे मंदिराचे स्पीड के उद बामाचे रोत बामाचे के पद जिल्लाचे होतरे अलदा हम दैनी से जागा होती शकला पदर का ए बार या कम मोसर पदी देखो बेचार मनी गुशी का मकसद हमें असते ना जी जी मनी एक गप्पे असते रेडियो पाकिस्तान तो का फैज मोहम्मद तराना जेता जी आओ कसी इल्म तो का भी ने से मंत्रा गुशन ये अच्छा फैज मोहम्मद ती जिसने कौम तो का दुरुस्तां चे मस्तरे गुशन दाबूता फैज मोहम्मद चे तकलीफ होता कि जिसने आई जिसने आहिस्ता ख्याल की गायकी जता पदा जिसने आई जिसने ख्याल की गायकी जता आरा जिसका नक होता कि जिसने भाई तो जिसने की कई कर सिकत आई दो मर्दों में नामदार आ मर्दमा रंगी में पासे पर्दा है तो का हेर नहीं जिसने आई इंटरव्यू वगैरह चाह रहा तो ज़यामुद्दीन आ तो क्लियर घुस गए कि मां गुजाची छुआ तो छेपे बुतु लियारिया तो लियारी तो का जाओ ने बुतु पता क्या मारिया जिसने मां जिसने मजदूरी करता पता गाना बजाना करता भाई लियारिया जिसने आते का लियारिया उस्ताद का बूता जाहिर है कि जिसने एक मर्दमी सोबता निश्ता के जिसने आई तराना जता ना बागेर सोबता हमें फैज महमदा परचन नगो के जिसने मैं मौसीकी जुदाएं तो फैज महमदा नगुश्ता की थी लेजेंड बूता जिसने आ रहा पंजाब शशमुल का जिसने आ रहा अवार्ड दाता तो जिसने या कंचे मर्दों में जिसने अबरानी पुश्ता जिसने तो अभी कन के आई चॉकलेट यार न मिलता बिस्किट न मिलता माओ हैरानो के मनी पीरो के एक शागिर्द मास्टर रहमत जी जी आज उसने अगर सही मास्टर रहमत बेंजो नवाज जिसने ये जिसने फैज मोहम्मद एते जिसने झाड़ू का भी उस्ताद झाड़ू का भी बलोची हमशी आरता झाड़ू किसी पेशतर कवाली जता हिंदी कवाली जता झाड़ू का मनी पीरो का चगो बाबा तो बुरो केच साइट जिसने बुरा होती जिसने कम होता बल्कि तो रोजगार करने केचा शुद्ध आत साले 1.5 साल बाद उस्ताद उस्ते बाबा केच तो का मौसीकी जिसने बिल्कुल नेस्त फिर का जिसको उसी पर्चा उसी बाबा मोदा साजा जनी अंचे मर्द में ने टेबल सरा जिसे मिलने का भी ना जाना ये रामती गप्पा मनी गप ने आए दाने इमरोजा जिसने आए दाने इमरोजा ने जिसने इमरोज जल्दा के लेकिन हमारी जिसने गप्पा में कनगा आग उसी केच तो का मुश्तग होती 8 अकेडमी जोड़ करता
ما usta marduma da sikkarini anche mardume ma nadi usta ushi mani piru kara ushi ustad کہ وہ ٹیبل سارا بنا جی جس نے ڈولکا میں مل رہا ہے نہیں تو نو جسے یہ وہ جو فریشنگ گپ یہ تو ریسنٹ گپ بنتے ہیں جس نے رامتا منی پیرو کا چیگو اما جگہ موسیقی سائنس نے تو گڑا امودا جس نے اتی وقت آ دے کہ امونا سائنس پیدا پکنا ہے گڑا جسے پیرو کا بر ایرکو گڑا شی 18 سال جس نے کیچا جس نے شی موسیقی کلب پچکو اور جس نے منی کہہ رہا پہلا شاگرد سی ہوتا مراد بخش آپسری جی اما یک شاگرد مراد بخش آپسری زانو نے مراد بخش آپسری گڑا امائی جس نے سیکھ رہا سیکھ کے امائی دیکھا دیکھیا گڑا جس نے بازیں مراد بخش آپسری ہوں باز زیروک گشتا گوں باز زیروک مراد بخش آپسری ہوں بلوچی ہوں گے سر بازیں زیروک گشتا جی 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 گڑا منی گشت کا مقصد ابشین کے پچار کہ جس نے وعدے کا سے شہد لذت جس نے وان گڑ آرا گڑ دوست نہ بھئی گڑ زیرو کر تو پتہ چی نام دے زیرو کر تو چی گوشے آیا یہ ہندی ہے ہمارا راگانی تہا چی گوشک بیتے ہیں منی گپا گوشدار نا زیری مطلب تاٹس انگریز ویشن تے تاٹ بلے ایشانی گوشک ہیں کہ سیو سے زیرو کم بلوچی نا مارشنا سیو سے اوشن کہ زیرو کم سیو سے زیرو نا جس نے موشی سیست زیرو پی بیان کہ تئی جس نے وات تئی جس نے گوما تو اگر ککار سری ہے تو سیو سے زیرو کا بیا منترہ جس نے دیکھے پنجا من ایڈ کنی طرح دی تھی بہن جو نہیں گوما تو گڑا آؤں اچھون کنے کہ جس نے من جس نے یک دیکھ کے سوران جس نے بزرگی اگڑی بدین جس نے آئینا وجود مبی گونا جس نے منا سیو سے زیرو کم صحیح زیرو کان تو منا تو شنا منا بگو ابر بدے شنا جوڑ کے کرتا پہلا بر شمتوں کا جسے رامتی پیریڈ تو کا جس نے ہوتا مردم نبو تھا 18 سال رامت جس سے کیچتوں کا کلب ایر کرتا ہے یک فنکار ہے جس نے پیدا نبوت کا منے 2-4 فنکار پیدا بوتا ہے جس نے یہ فریش ریسنٹ گپاں گوڑا انشی چک پیشتر گوڑا مردم چون بوتگا یہ پیشتر مردم جس نے شہنتوں کا بلاول بیلجم بوتا آئی کیچا شتا جس نے جس نے آرو سے سور مورانی تو کا بین جو جتا پدا اودا جس نے اودا مردمانی تو کا نشتا جس نے جتا جس نے نیپلانی عبید بتا مردمان لوٹان تشا داودا تگونا اسی جس نے انچن چیز زہر خدا جتگا 2 سہ راگ لوڈ کرتگا جس نے شی جتگا جس نے مردمان گستا یار یہ کمال ہے نوکین چیزیں نا کشما سرپد نے کہ جس نے 2 چیز لوڈ ہیں یک زہر کے تو پکا منتراوردی کے تو گجام راگ آنا جس نے جوڑ کو منی جن تراوردن تے بچے کے منا جس نے موسیقی منا خبر تو ارچ علان ہے تو پکا تو گوشے کہ شما ایمن آئینی ذکر کی زیرو کیم یار گوشے کا مقصد ہمیشہ کہ یک جس نے مخصوص چیزیں جس نے صدیاں جس نے مطلب جس نے اشت 900 سالہ کی جس نے چیز جس نے آئے گئے تو آئی شکلہ جس نے بگاڑی نہیں کا یک اناڑی ہے نا یک اناڑی ہے جس نے آئی شکلہ بگاڑی نہیں تو پدا ما آ رہا گوشے کہ بھائی شی کمال کرتا ہے شیاری ذکر ارے بابا جس نے آئی وادی سموادی جس نے آج اس سے گندار آئی وادی سورے نکاد آئی سموادی سورے تو رکب جس نے وادی کنے گئے اور جس نے کرج تو جس نے سموادی کنے گئے یا پنچم سموادی کنے گئے تو مطلب تو اوریجنالٹی خراب کنے گئے نا جس نے شاید تو کا منتر ہاپا میں کس پکنی بھی دی شاید ہما لذت نہ بھی نا پورا تو منا جس تک نہیں یار تو منا شاید جس نے دے گئے یا کوئی دیگر چیزیں جس نے مکس کرتا یہ جس نے یہ زہرک جس نے یک راگ نا یہ 2 سہ راگ آنی سوران زوران ٹچ کننتے اور شنا جس کم بگو یہ تو جس نے تو چیک کرنے گئے اسی زہر پہ آنی کرا دیگے جواب نہیں نگوشن کی میں پلان راگ سور زورتا پر چھے اکائی تو کا نالج نہیں اکائی تو کا علم نہیں کہ جس نے آتا رہا بگوشی کہ میں یہ راگ تو کا یہ سورا رزو یہ راگ تو کا یہ سورا رزو یہ راگ تو کا آگوشی بس منی ارے تو وہ تھی خیالاتان جس نے یک اظہار کنے تو آرہا یک ایک نامی تو دات پورت نہ کنے نا نا زیرو تو دیکھا یک مارا کم مسار پدی بھی دیکھو ہمیں زیرو کے گوشک بم فرض کہاں ایش کے ہمیں زرکنی کی تا کہ گوشک بھی یا کہ سار بانی ہے تو گوشک بھی ہے یا کہ ہندی راگاں ایشن نامانا گتا بدل کرتا گا بکولتا ہے تو ہمیں زیرو کے بعد سے لاتے چیزیں کہ خیر جانش گوشیتے بعدیں مطلب عارفاں گوشتا کہ پیسران چو مثال دا کوشا مرگی سلیمانی مطلب راگانی تھانا ہے مطلب کم بدل کرتا گا تو گوشا ہے کہ کم بدل کرتا گا ایشن بلوچی تب جوڑ کرتا گا تئی نزدیک ہے ایک شرع عملے پر میوزک ہے یا حرابین چیزیں نا میوزک اور من چب منتر سالیہ کو کی منی جن بلوچ
جی جی مانا جس سے بلوچی موسیقی کا جس سے میں خدمات کئی خدمات مارا ساز گونے ستیگن دنیا رواں جنم بلوچ منی لاہور رواں تو جسے ممتاز علی صفدل بلوچ ماں جسے کا ڈنی ملکہ روا ممتاز علی صفدل بلوچ تو جسے مقصد یہ کہ جسے من وطیق بنیادی طور پر من وطیق بلوچیں ہوتے ہیں موسیقی را خراب گوشت نکنی لیکن یہ 10-15 سال ہیں میں بزرگانی کرا فیض محمدہ سکتا میں بزرگانی کرا جاڑو کا سکتا میں بزرگانی کرا رحمتہ سکتا میں بزرگانی کرا جسے بلاول بیلجمہ سکتا مان کبھی بھی آنی دپا اشنا کو کہ جسے بیاہ کے جسے یہ چیز جسے الگ آئیں یہ چیز الگ آئیں یہ چیز الگ آئیں یہ ورڈ نہیں ہے نا یہ جسے 10 سال ہیں ہمیں جسے کیچ فنکار پادت تگان اشر کے پیشتر جسے پرچہ یہ گپ نہ بوتا تو جسے مرچی آتی جسے وطی منی عمر جسے بھی ٹھیک ٹھاک ہیں من جسے آمیں گپ پانا جسے 20 سال ساریہ پرچہ گوش نہ داشتا یہ یک جسے مطلب جسے یا کنچے جسے روٹی تو کا روگ آیا یا تو شنا جس پہ کہاں بھئی تو گوڑا ایسا نہیں کرا جسے مواد میں جواب میں تو جس کا بھئی یہ زہرک تو ایسا تو چون ذکر دیر زہرک بستا تو جسے اسی تو مرد جسے ڈیسٹینیشن آبرتا تو چیر کرتا اسی نہ بس ماں جسے ماوتی بزرگانی کرا اس کرتا ارے تئی کرا مواد نے گپ کرنے گیا تئی کرا جسے دلائل نے گپ کرنے گیا تئی کرا نالج نے ایکسپلینیشن کرنے گیا جسے ماں گجام سنتا شنی گوما جسے آپ اتنے یک مردم ماں ہوتا چھوٹے گئے ماں بھی بلوچے ہیں ماں بھی لیاری کلریا نشتے گئے میں ایک پاس ہوا جسے ستاری کلب ہوتا ہے ایک پاس ہوا شفیع کلب ہوتا ہے ایک پاس ہوا رحمت کلب ہوتا ہے ایک پاس ہوا جسے عزیز بلوچے ایک پاس ہوا بلاول بیلجیم ہے مان جنی کلبا چھوٹے گا مان چوشیں وبال کدی بھی اس نہ کرتے گا میں یہ بلوچی الگ ہے بلوچی الگ ہے کردی اٹھانے تو کو جائیں منی یک گس کسانے گپے گوشدار ماں ہمیں کلباں چھوٹے گا ایشاں ہوتی شاگردانہ جس سے مندیس صاحب ستار ہوتا دیکھے قوم فنکار ہوتا گا ایشاں ہوتی شاگردانہ گسے یہ راگ ایمن ہے یہ راگ بوپال بالکل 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 منی دیما جس نے آئی شاگرد دوستیں جس نے شوکت سفر جس نے شوکت مراد جی ہو منی دیما بیٹھتی کہ اپنے منی دیما جس نے شنہ سبق جاتا منی ماما ہے جس سے 70 شاگرد ہوتا منی دن دے ماما ہے دلشاد بزن جو جس سے 70 شاگرد ہوتا آئی کر انگ بندش استا او 70 کرا ما وقت نشتا گا بعض نشتا آئی بعض چیز گوشتا بلے صوت کے لہتے ہیں چیز کے بلوچی شکلہ کے بوتا گا صوت پر دومی کسی کے ایش کے پہلوانا میں گوشتا گا نا بعض زیرو بوتا گا یا کہ ہما زیرو کا کہ آیا تی مطلب تو کہ بیچارے کتی لہتے ہیں تی تب تی نیچر تی ہما رنگائیں کہ ترہ ای ساز بینجو کا تیر باجہ ترہ پلے کرتنا کرنا باجہ تو زیرو کا تو کجا سکنے بینجو ہے تو سروز و سرکنے آئین استار چون برز ملنا پر دومی کا پیش ہے کہ بلوچی ہر ٹائم گوشہ کے مطابق ہے کہ بلوچی مطلب برزہ چی جہلہ کیت آئی خوبصورتی ہیں بلے شاستری سے جہلہ چی برزہ روتے ہیں ایک جوتا ایک منفرد چیزی ای باری کم وہ سرپدیدات کرنے آئی پچ تو گپ کرنے نا آئی پچ اور لوور پچ گپ کرنے نا جس سے گویا ہوتی جس سے گلہ ہے مطابق جس سے کار کرتے کلاسیکل آرٹسٹ جس نے کا منی کلا جس نے کا نصرت وقت لکھانا جس نے آئی پچ تو کا کار کرتا دنیا ہے تو کا انگچی فنکار جس نے کار نہ کرتا جو نصرت وقت لکھانا کار کرتا آئی پچ تو کا تو گوشے گوڑا کہ جس نے جس نے کلاسیکل نہ ہوتا کلاسیکل استاد کلاسیکل بوتا گا نوا یہ نہیں کہ کلاسیکل نہ بوتا گا کلاسیکل و درحق داری در کلاسیکل بوتا گا مامان کلاسیکل بلے تائی کلاسیکل دے گرے یا ہندی کلاسیکل دے گرے میں یہ جوستا کرنا گاؤں آیا دورین کلاسیکل یکی نے بلوچ ہے ہندی ہے فارسی ہے یا اسپین ہے یا فارسی کے ہوتی دسگاہ ہے تا گوشے گئے یا کہ ایشی تا گوشے گئے ایشانی سرگم بھی دے گران ایشانی راگ بھی دے گئے ہمیں راگاں کے ہندی کرنے گئے مطلب ہندی تا ما یک راگی تا در بیائی بتا شاستری نبو نا اگر ما راگی تا مگوشیں گوڑا ہندی بھی یا ہی نا سورو ہمیشہ فرد کم
मंत्र मिसाल दातना मौशी के दुसरे अगर तो दुसरे उसे के एक चीजें राग तो का जनक भी अमा क्लासिकली ये दुसरे ये बरा दुसरे मन दुसरे बिल्कुल एक्सेप्ट इन मंग गोशगांव के मात्र जोस्त कनगांव के अमा के रागे तक के गोशगा नबी आ गुड़ा मेचे शास्त्री गोशग बी अके रागा नहीं था नहीं हमें राग के मन कल्याण बेरुए हर चीजों के इसमें रागा अगर ये रागा नहीं था चिकमो हटकर भी फर्ज का सो एडार सॉरी मामा भी हंचो हटकर देगा सॉरी फर्ज का मनी गुशे का मकसद हमेशा मनी गुशे ना माती गप्पा सरपत बुतो तो गुशे को लोट है कि जिसने मतलब जिसने अगर ए मने जिसने ए मन सुर इस्तेमाल हो गए लेकिन जिसने क्लासिकल पक्का क्लासिकल तो का रंग गाने है ना ए मन शिकलवती जिसने कायम है आ ए मन गुशे के बीच से रंजिशी सही दिल दुकाने के लिए मतलब जिसने ये तो गजल तो का मेंडिसन गुशे गए लेकिन जिसने गुशे गए कि ये जो है राग एमन में है यानी आई जिसने सुर में जिसने एमनानी तो एमन सुर सुरतंगा जिसने आई कंपोजिशन में एमन तो का करता गुशे का मकसद ये है कि जिसने इंडिया अगर तो करें जिसने फिल्म इंडस्ट्री अब पाकिस्तान फिल्म इंडस्ट्री है पाकिस्तान फिल्म इंडस्ट्री को अर्ची गाना बजाना भी थे गजल भी गीत भी नगमा भी जिसने हर चीज भी आ तो जिसने क्लासिकल जिसने हमें या तो जिसने भोपालिया जिसने जूरम या कमाचा जूरम या देसा जूरम या जिसने जौनपुरी अजूरा या आसावरी अजूरा राग अमा फिक्स करते अगर गाना वाला कहते हैं गाना वाला जिस का कंपोजर आ रहा भाई किसने जो है आपने बनाया है आधारित जिसने हम कंपोजर भाई या म्यूजिक डायरेक्टर भी हमने तो राग एमन में बनाया जो है वो आप ये चीजें आप गाना जाहिर है कि जिसे आईनी करा तरीका कार से मैं करा तरीका कार ने माशाना जिस कुर्ता के भाई शुमा जिसने ये कुकारा कन गए जिसने ये कुकार में जिसने जाड़ को किरा उष्ण को ये कुकार में फैजनाम दपा उष्ण को ये कुकार में जिसने शफी बलोच किरा उष्ण को शफी बलोच आखिरी टेम मना उसी तरह में जिसने सलाम पेश करने के तो बुजुर्गानी 10 दुर्तगा और असल मौसीकी तय और कई मौसीकी अंचे मौसीकी मना विषय के जिसमें आयतों का गलत की गुंजाइश नहीं और मौसीकी हमें चीजें नाम है मौसीकी जिसने सुकून है और राहत नाम है जिसने मौसीकी गलती नाम ने इदा जिसने मैं महफलानी तो का गोशदार गाऊं इदा मैं महफलानी तो का गोशदार गाऊं ना गाना बजाना दे गए मैं कई की नामा बिगड़ी गाना बजाना दे गए जिसने सास दिगे नेम गया गाना वाला दिगे नेम गया कुकार दिगे नेम गया रो गया बाजा वत गाना वाला ना गोने बाजा दिगे नेम गया आवाज दिगे नेम गया ढोलक जिसने सेट में ढोलक दिगे जगह मिलत ढोलक बाया दिगे जगह मिलत ढोलक किनार दिगे जगह मिलत सास जिसने दिगे जगह गप करने गए अगर जिसने माँ लौटे कि आएगा रोचा जिससे अगर माँ मौसी की बिले हमें वड़े जिसने गदा घोड़ा टेमा अलग है तो जिससे मारा नुकसान नहीं पड़ता माँ बलोची मौसी की तो कचोना भी दौर ना कुर्ता मना नुकसान ने मोती चिल साल कुर्ता जिसने शास्त्रीय संगीत और बलोचा मना लौटा था अब बलोची में जिसने पहला मर्दुम बुतों को पाकिस्तान टेलीविजन तो का अलाउ करता पहला मर्दुम बुतों को बलोची आ रहा जिसने कॉन्फ्रेंस तो का जता पहला मर्दुम बुतों को बलोची तो बलोची आ रहा जिसने स्टेजनी सरा मां बुरता जिससे उमर सरोजी आ रहा भी मां बुरता हालांकि उमर सरोजिया सदी जिंदगी गुजारन थे बलोचने तो का एक रिकॉर्डिंग की ने सेवाए जिसने मन जिसने 4-5 प्रोग्राम बुरता उमर सरोजी हमारी तो का रिकॉर्डिंग था ये तो अब मैं आ लें अम्मे करा जिसने मौका ने और अम्मे जिसने फनकार जिसने मीडिया एक रोगा त्रुसम अन्नुमय के एक मिसाल तो का गप्पे जत एक शागिर्दे बनी एक केस्ते बनी करा मिल लगा बनी नामी गिरामी शागिर्दे बनी नाम न गिराम मारा जिसको मुगती चिकन नेवार बनाया था तो उस्ताद में पंसद नेवार बनाया था टॉप मोस्ट आर्टिस्ट हैं लोच कौम है मंगो तो चिक्का नेवार बनाया था उस्ताद में जिसने पंसद नेवार बनाया था कम अज कम शिया के ज्यादा बयान मंगो मंतरा बुगशी की ये पंसद नेवारा बुजुर्ग तो सरा बेजने गुण शक्कर है हैरान बु उस्ताद तो चे गप कनक लोटे मगो हमें वास्ता जिसने गप कनक लोटी पंसद नेवार तो मालिक है तरह रेडियो पाकिस्तान चौकीदार न जा रेडियो पाकिस्तान तरह चौकीदार नजर तई सच्ची के बलोच राज तरह जानते ओदा जिसने गाना बजाना जगह जिसने रेडियो टीवी सरकार बुलाया जिसने आर्टिस्ट नहीं होता क्षमा परिचय जिसने होता शनासाई ने परिचय तो पंचद निवार मालिक के तरह एक प्रोड्यूसर दुरुस्त न कम या सहाफी दुरुस्त न कम या स्टेशन डायरेक्टर दुरुस्त न कम या जीएमए तरह दुरुस्त न कम या करंदे तो लोटाने न भी है छह वजह तरह
بلکہ پا بلوچاں جہاں پا ریڈیو ٹی وی ہے نا جہاں پا لس محلوک کا جہاں بعض اچھے وشی بعض اچھے ازم کار استا کہ میڈیا نیتا نرے آنچو پا لس محلوک کا یعنی پا مخلوق کا جہاں پا پی ٹی وی ہو یا کہ ریڈیو وڑے دارے نیتا نرے پچر میں کر ایڈوانٹیجز نے فیض محمد بلوچ ہے. فیض محمد بلوچ ٹیلیویژن تو کا جس نے ہر چیز کا زمانہ ہے مرتا لیکن جس نے ریڈیو تو کا ای کار کرتا ٹی وی تو کا کار کرتا آئی تمام میں ریکارڈنگ جس نے مستند ریکارڈنگ میں جند ہے منی پچھلے میں پیروکانی جس نے اسلام آباد ہیڈ کوارٹر میں ریکارڈنگ ہے تو وہ ہے کہ منی جسے انو جسے آل انڈیا سروس ریڈیو پاکستان وجود نہ بوتا منی پیرو کا آل انڈیا ریڈیو سروس سے میں ریکارڈنگ کرتے ہیں اسلام آباد آچے آل انڈیا ریڈیو سروس جس نے گجام بلوچ آ جاتا سوائے منی پیرو کا چے تو منہ خبر دے کہ آئی تو کا ہما علم بوتا تو چون رہا جس نے بڑے غلام علی کانی بچہ لیندے تو جسے آرہ سنائنے تی تو کا ہما علم بھی کہ تو بڑے غلام علی پورا ہمیں کرے علم واجہ بوتا گا آیا مکر علم حاصل کرتا جس نے عہدہ بھی جس نے بڑے غلام علی خان دیان جس نے آئینہ سلوٹ کرتا جس نے 10 مہینہ تھا اور ہمیشہ نہیں گوما جس نے 40 سال جس نے ہمیشہ نہیں سیکشن تو کا کار کرتا جس نے اور 2 سیرندہ جس نے لیاری تو کا بھی آتا سیٹ دیدگاہ آروس تھا جس نے 52 منی پیرو کا جس نے لیاری تو کا جس نے بڑے غلام علی خان آتا. جی میں نتوار وجہ تھی بعض میں وقت لگے رہا ٹائم منی وقت پاس ہمدلاس بھی ہوگا مانترہ یک چوستی دیگه کنه که تو وقت بلوچی شا کلاسیک و شا چلا و بلوچی زیروک تو وقت ہیل کرتا یعنی کہ انت کوشش کرتا ہے جوت کرتا ہے ماں گوشن کے جس نے منی کرا جس نے بلوچی زیروک کے اشانہ منی کرا ہستا منی بزرگاں ہمارا سوچ داتا منی بزرگاں ہمارا سوچ داتا کہ جس نے زیروک جس نے ہستا گلمام بھی زیروک کسرہ یاد نہیں منی مزدریں پیرو کے اشرف تر رہی زیروک اشانہ یاد ہیں گلمام دے زیروک یاد نہیں اشانہ بہت سی مرگی شما جس نے ظہیرک شمارا یاد ہیں اشانہ جسکان کے جس نے مار ٹیلک شمارا یاد ہیں اشانی ہوتا یہ ظہیرک نو کیا برا لیکن آئینہ سی مرگی یک گوشندہ یستا زمانہ کا مرچہ مرد نہیں کچھ خیر جان بہمنی آئی یک قدورت نمی سی مرگی سر ظہیروں کے اشکنائی تگا آئی وندا نا کچھ آئی مرچہ آئی توار بھی نہیں استے ہیں. اچھا تمہارا آخر یک سرپدی ہمارا بدے کہ ہمیں کردی اٹانا تو مطلب کردی ہے ہمیں اٹان کجام ٹکائی جڑ چی ہیں آگوں کجام راگا ملی کہ کردی ہو اشار کردی نام داتا بچار من بچار منترہ گوشنگوں کے جس نے من اشانی مطلب جس نے یہ گجام بھی جس نے نامدات کرتا کھنا مانا نوچے خبریں کہ جس نے ایک کردی اپنی دیما بھیجان جس نے مہارا گوشن کی بھئی تو جس نے یہ راگتوں کا گوش گائے محنتوار وجہ ممتاز افضل کہ تو مرچی مارا وحدت مارا بعض سرپدی دا میوزک باریا میوزک تہرانی باریا میں گلوں کو گونے گوشداروں کو چاروں کا نش میں سرپدی دے گے ماؤں آئینے میں محنت گرا شرمندہ ممتاز افضل ہے گوشگی کہ میوزک بدا یک ہنچے پیڑے کہ او دا درہائیں او دا نہ رنگ نہ نسل نہ مذہب نہ ایدگا آدگا ہی چیز نہیں استا میوزک جسٹ ہوتی میوزک زبان گپ جاں آدگا دنیا ہے سرائیں چے بلے دنیا ہے تا بعد چیز گیشی نے بوتگا ہر کسر وتی اکسے پکاریں ہر کسر وتی پجارے پکاریں زندگی ہما مانا ہا گیشید کی تو وتی رنگا وتی زبانا وتی کلچرہ وتی چیزا دنیا پیش داشت کرت کنے گوڑا ہما رنگا تو زندگ بوت کرت کنے محنتوار وجہ استاد سب ممتاز افضل کہ تمہارا سرپدی دا تمہیں دیوان بہر زور تو شرفمندہ میں دیوان وحد پاس ہم دا آثر بھی ہو گئے عمران بلوچ پروڈیوسر ہے اور منا رضا بدایت اللہ باوٹے. زبان انسان پجارند ہمیں ہترہ ہر کس خبر کنگ لوٹی بلوچ زندمان راجی جیڈ
سیاسی جیڈ چاگردی جیڈ لفظاں کیوں نفسیاتی جیڈ ہاں اوار ایندگے تکپانا دنی سر تران کنا گو لس محلو کا اگو بلوچ کا واسیں زانت کاراں یاد میں دارت بلوچی مراگش تران میگوش میں ہوتی گدان ٹی وی دلگوش تران مراگش مہمان حیال خبر آہنی وتی جندے گنت گدان ٹی وی اتفاق کنک علمی نائند گدان ٹی وی وتی چاروں کو گوشتاروں کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتیہ پر نبشتہ کار و کواس سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان خبر کنگ موقع و اثراتی دنت مہرانی درود سرباتاں پا بلوچ راجہ شرف مندہ راجی جیڈہانی تہا چاگردی جیڈہانی تہا بلوچ چاگرد تہا بعضیں انچیں جیڈہ ہستاں کہ آہاں بلوچ جنریشن یا کہ نسل یا کہ زندگی نا ہما وڑا متاثر کرتا یا پاہج کرتا یا مفلوج کرتا بکل اردو والانی ہے کہ آہاں قومانی نفسیاتی ردوم اشتا تھا اے ہنچیں اثرات ہیں کہ اے نہ تہنا یک مردمیت ہا پشت کپاں بلکہ ایش ترو پراپر یکے آہستہ آہستہ سلو سلو یک دنیا چی ٹرانسفر بوانو وحدہ کو سفر بوانا اور پورا علاقہ پورا چاگردہ یک ہما سلو پوائزن وڑا شرکن زہرے وڑا انچو تالان و کشانا رہ گئے کہ مردم ہوتی جندہ سرپد نبی کے من اے ویلے آماچاں ہمیشہ نہیں تہا مروچاں زکا باز پہلتا یا کہ تالان یا شنگ میں بلوچستان تہا ڈرگز بزاں چرسا چے گوشے یا کہ دیگا کجام قسم نشہ بان کے ہیروئن تریا کے مرچن دیگا بعض نشہ کے کرسٹار و شیشہ شکلہ چے آتگاں ایش مزید پہلانا اور میں چاگردہ رہنچو مان پتایانا کہ ورنہ وانند ہیں ورنہ یا کہ شریں مطلب ٹیلنٹڈ مردم یا کہ اندگا مردمان کے ایک کھاری و لائق مردم بوتگاں بلے ہمیں ویلے آماچ بوتگاں ہوتی زندہ چے یکر بوتگاں بزاں ہستن تو نیستاں بزاں زندگی تہا اندر اچے مرتگاں بلے مرچی ہمیں موضوع سر ما ڈسکس کنگے ہاترہ تران کنگے ہاترہ ما دعوت داتا ہوتی شرف مند وجہ جاوید بلوچ جاوید کے بلوچستان شروع اچھے بغیر تنینگی سی تک تنا پتہ کہ ما آئی رزانہ آئی پجا کاراں آئی ہوتی زندگی یک میشن زورتا کہ ہمیں ڈرگز منشیات خلافہ جنگائیں جاوید صاحبہ وتی وحد وتی ذر وتی مال وتی درائیں صلاحیتنا کار بندگائیں طور بلوچستان تہا پا ڈرگز خلافہ کارائیں انو بلوچستان ڈیٹاکسیفیکیشن اینڈ ریہیبلیٹیشن کمپلیکس ایڈمنسٹریٹر ہیں آئی سربراہ ہیں کہ ایش آئی فاؤنڈر گوشگبی کے بنیاد ہمائی ایئرپورٹ تھا اور مرچی ایک بلا ہیں اسپتالی شکلہ ہمیشہ تہا بو گئیں ڈرگز باریا یا کہ منشیات باریا میں بعضیں جست پد بو واجہ کنا کہ واجہ بعضیں تجربہ کی شدہ چی بستا اور اسپتال بابتا اور منشیات جندے بابتا بعضیں چیز میں جست کنا واجہ رہا وجہ محنت وار تھی تمہارا شرف دا تمہیں دیوان آختے مروچی تو اولی سرا ما بجائے شے کہ ما ترا چے تک زیادہ سرپدی بزرگ ہیں اور اے بوشن من تو یک آرٹیکل ونتگا ہما دورانہ کہ منی خیال 90 دہائی ہے تو یک اسٹیمیٹ جتگا یک ٹوٹلی داتگا کہ بلوچستان تھا افغانستان سے چنچو ڈرگز مطلب فارورڈ بو گئیں ٹرانسفر بو گئیں ادا آئے گئیں اور چنچو مردم استعمال کرنے گئیں چنچوش بہا بو گئیں ای باریا تمہارا کمبو شروع ہے سرپدی میں دیکھ بلوچستان تھا اوور آل ڈرگز منشیات چھ قسمہ تک آئے گئیں چنچو حد تک کاربند بو گئیں کہ یہ اپرچونٹی شما مان ادا سے بلوچستان میں والا ڈرگ سچویشن کو انتہائی مطلب خطرناک صورت اختیار جی اصل مسئلہ یہ کہ بنیادی طور میں بیسک روٹس کہ افغانستان شمار سالانہ 9,000 ٹن افیم باقاعدہ کہ افغانستان اشکستنا آپ پیوریفائی بھی ایروین شکلا اور دعا نیشنل انٹرنیشنل مارکیٹ کا روگا ہے اور تقریباً 180 بلین ڈالر ہے ایروین مطلب آئی مین روٹ کیس میں بلوچستان ہے بارڈر ہے تو مقصد جگہ کہ ایک صورت بلوچستان شدید متاثر ہے اور اسی وجہ کیس میں نوجوان نسل یعنی کہ نوجوان نسل کی تعلیم یافتہ ہیں نوجوان نسل کی وتی یک کردار ہے یک رول سوسائٹی کا ادا کرنا چاہیں ٹوٹلی منی یک
वाला मसब जगह के नी मौजूदा सूरत हाल के अवेलेबल डेटा है बलूचिस्तान है हमारे यूएनओडीसी यूनाइटेड नेशन ड्रग एंड क्राइम कंट्रोल ऑफिस एसटीएफ 2013 सर्वे है आई सर्वे तो का 2,80,000 ड्रग एडिक्ट्स बलूचिस्तान ये अंशु ये एक मतलब 2,80,000 मुख्तलिफ बीमारियों आई मेन सोर्स असते बीमारी चाहिए एड्स है बीमारी ज्यादा पैदा होता है अंशुल हेपेटाइटिस बी और सी है बीमारी और टीबी है बीमारी और मेजर सोर्स हमें आई के ड्रग अच्छा ये तई गोशे मतलब है कि 9,000 टन अफीन और 2,80,000 ये अन्ने दौरान ये डेटा है सर बलूचिस्तान से आएगा और ये कारबंद हुए हैं अच्छा ये ड्रग्स तई तजुर्बा बाज हस्ता है किस तरह की चोना है कि तई हम फील्ड है जिन सोशियोलॉजी हैं तो सोशल ये ड्रग्स अमूमन कशन तिचिया कुजाम तई हमें मर्दों के तई के राह तक तई हॉस्पिटल हैं आई बारे मरंदा गब जो ना बोले एक कुजाम तबके मर्दों गेश्तर ड्रग्स निमगर होते हैं आया आई गेसे था कमी महसूस भी या समाज था कमी महसूस भी या के शौकिया होते हैं या इस वजह छिया ये बुनियादी वजह तो इसी की तरह एक सोसाइटी था एक सोशो इकोनॉमिकल सिचुएशन अंचुन पैदा कर कि आ नौजवान फ्रस्ट्रेशन डिप्रेशन शिकार हुए और आई गंदा सेकंड स्टेज आई स्केपिज्म यानी सोसाइटी यश फरारियत का केस आ मर्दुम केस यानी पनाह गिर गए वो तारा आइसोलेट कर सोसाइटी यश और खास कर मैं तालीम याफ्ता नौजवान के आके एक आई बेसिक वजह फ्रस्ट्रेशन और फ्रस्ट्रेशन बेसिक वजह ये कि अल्टरनेट अपॉर्चुनिटीज अवेलेबल नहीं नई सोसाइटी और आम नौजवान के साथ फ्रस्ट्रेट के मुद्दा ड्रग गुजारा होता है दुम्बी वजह के बेसिकली इजी अवेलेबिलिटी ये शे के तरह मतलब एवरी नुक एंड कॉर्नर ऑफ द सोसाइटी यानी हर जगह बात होता है मतलब मैं अफसोस हमेशा के मतलब अंशु ने बनाया मैं सोसाइटी आप सिर्फ और सिर्फ तबाही ये डौली की जिंदा लाश एक मर्द में आप सिर्फ और सिर्फ आप जिंदा लाश की लेकिन इसी बावजूद बस समझेगा कि मतलब आपके जिम्मेदार हस्ते इसी कंट्रोल आके ज्यादा सीरियस नहीं अच्छा अल्टरनेट नेस्ट हैं तो या गप्पीजा रती मकसद चाहिए अल्टरनेट हमेशा की या कि तो स्पोर्ट्स अपॉर्चुनिटीज कॉम्पिटिटिव एनवायरनमेंट इधर नहीं टैलेंट है कि मतलब ये कि इधर बदकिस्मती में सोसाइटी हमेशा की अगर एक टैलेंटेड नौजवान है आयर अपॉर्चुनिटी न मिली अंशुल जॉब से हवाला एक एजुकेटेड क्लास है मर्दों के मास्टर करना गए या एमफिल पुता लेकिन आई बावजूद के जॉब अपॉर्चुनिटीज नहीं तो ये ओवरऑल सिचुएशन आता कितना है ओवरऑल सिचुएशन आप समझेगा कि अल्टरनेट केसना सही बेसिकली नौजवान केसना कंस्ट्रक्टिव एक्टिविटीज है हवाला केसना अपॉर्चुनिटीज अवेलेबल नहीं और अंशुल जॉब्स है हवाला केसना बेरोजगारी है शराब लेकिन हर साल हजारों मास्टर डिग्रीज के स्टूडेंट्स फारिग हुए लेकिन आई आर जॉब है अपॉर्चुनिटी न मिली और अंशुल एक नौजवान के मायूसी है कैसे मुब्तला भी मायूसी है बात है कैसे ड्रग है कुंडा होगा और बाकी ड्रग है हवाला कैसे दुमी चीज की मसली एक कंस्पायरेसी है या कि साजिश हुआ है स्पेशली मी कैसना सही एजुकेशनल इंस्टीट्यूशन आप कैसना ज्यादा फोकस होता है हमें ड्रग पैडलर्स कि भाई सही स्टूडेंट इंस्टीट्यूशनल एजुकेशनल इंस्टीट्यूशन है कहा खुदा के बाबू होता है लेकिन ऐसी प्रिवेंटिव मेजर्स मतलब नहीं और एजुकेशनल इदारा नहीं था हम ड्रग्स यूज भी हो गए मरोचा हैं इसी तो इसी वजह अच्छी हैं इसी हमें के तालीमी इदारा नहीं था इसी सिंपल वजह में कि हर कौम में यार खत्म कर गए हमेशा तालीम तक कम दीन करिश जी और बुनियादी वजह हमेशा सही इदारा के सही एक इंटेलेक्चुअल पैदा कर या सही एक एजुकेटेड क्लास पैदा कर खुदा निश्चित पैदा हुआ है तभी चाहते हैं कि वती सरजमीन वती वतन
वती मर्दुमानी आ सोच के इशिका पैदा नबी बल्कि कि ड्रग एडिक्ट आ एक जिंदा लाश ही आई जिंदगी बुनियादी मकसद छे कि सिर्फ ड्रग मनानी इसी अलावा ना आई वती इज्जत ख्याल असते न वती माँ तो पिता ख्याल असते न वती सरजमीन ख्याल असते न वती जिंदे ख्याल असते तो बुनियादी वजह में शी कि ये कौम में अगर मखलूज कनक लोग है तो आई नशा कुंडा जैसा रागिब बिका मतलब थाई गोशे के मतलब छे कि यक यक ने भी अगर हुरचारी है बेचारे गोड़े एश यक प्री प्लान हो एक चीज भूत कोर्ट का के तरह जवाल ने मगर तिलक देगा वो गए बोले बलोच सरपंच ना शायद एग्री करने ये चीज है बिल्कुल ये वाज़े हमारे बलूचिस्तान में वती एक जियोपॉलिटिकल इंपॉर्टेंस है बिल्कुल हर मर्दों में शब्दानी और किस तई असासक किस तई नौजवान नस्ल है बिल्कुल अगर तई नौजवान नस्ल नशे तो मैं समझेगा कि आप तो बिल्कुल तबाह बर्बादी अच्छी वती किस वतन है वती सरजमीन है किस प्रोटेक्शन आता है जी हो बिल्कुल अच्छा तो ताई फील्ड सोशियोलॉजी है तो सोशियोलॉजी था तो ये शुरू अच्छे तनावादा के मंतर जाना तो हमें दा मतलब वो एंटी नार्कोटिक्स ड्रग के खिलाफ जंग है तो शब तो रोज शपानी से ऐसे बजे में दिसता तो मतलब ऑफिस से गुते एक रोजान 24 घंटे छुट्टियां हो तो काय कार करने तरा एक ख्याल चाहिए कि माँ ये देखे शोभा या लबेदाइन और एदा बेरई कोया मुआदा तरा ते चीज बिचार शमसा बुनियादी चीज ये है कि ये इंतहाई एक सख्त और एक इंतहाई नाजुक शोबा है जो नाम ये शोबा बाज मर्दों कम है लेकिन माँ हमें एक दर्द एक तकलीफ पैदा होता है कि मैं वती मर्दों मैं वती नौजवान आ तबाह बर्बाद हुआ है और दुनिया से कि अगर हमें दौला के हमें चिया के माँ ये कमिटमेंट ये डिवोशन अगर कार न हो और अंशु के मतलब ये चीज अगर ज्यादा मैं सोसाइटी तो का पैदा होता तो ये तबाही और बर्बादी है और लाजमी है कि बीइंग एजुकेटेड पर्सन ये मनी जिम्मेदारी है कि वो सोसाइटी या एक रोल लेना बुनियादी एक जज्बा कुछ है या एक जनूनी कुछ है कि ये इंसान था पैदा हुए अंशुन मनी ताबे पैदा होता कि मना एक जंग कनगी है और आज जंग मनी के अगेंस्ट नार्कोटिक्स मंशियात के खिलाफ और ये जंग मुखलिसी है इखलास ये नहीं कि यो का क्या सिर्फ या आगुशक है अंग्रेजी या के ओलो स्लोगन्स कोकले ना रही ना प्रैक्टिकली और अल्हम्दुलिल्लाह 90 का हमें ये जदोजहद शुरू होता है ये कभी फिक्र ये फलसफा बुनियादी से मकसद है माँ वती पेशा वती इलाका से चीज़ शुरू ये एक मोटो एक नस्बुलैनी मशरूफ होता आ नस्बुलैनी तौका सही स्लोगन सही नारा है लव एजुकेशन एट नार्कोटिक्स सर्व ह्यूमैनिटी ये सही नारा के माँ यानी वती बुनियाद जोड़ होता और वती जिंदगी मिशन ही जोड़ होता एक मना बलूचिस्तान एक कारा कनगी है और स्पेशली वती मर्दुमाना के मोबिलाइज और मोटिवेट कनगी है कि एक तई शिनाख्ता तई हैसियत तई तारीख तई सकाफत टोटली डिस्टार्ट कर और मार के चीज समझेगी एक मजल कंस्पायरेसी मजल एक साजिश मारे एक साजिश मारे जंग कनगी है और हर लिटरेट मर्दुमा इसने ये जिम्मेदारी के बाहर आदेमा भी आई और वती कौमा वती नौजवाना इसने ये जारश ये जहर ये तबाही और बर्बादी है तो हमें जज्बा के इकारा शुरू होता है अल्हम्दुलिल्लाह तकरीबन 8-10 हज़ार मरीजानी में इलाज होता है और अवेयरनेस से हवाला किसने ये मजन मतलब कार करते नौजवाना किस माँ अल्टरनेट अपॉर्चुनिटीज एजुकेशन है हवाला जिम है हवाला बॉक्सिंग क्लब है हवाला कंप्यूटर सेंटर लाइब्रेरी है हवाला मवती इलाका मतलब पति नौजवाना किसने अल्टरनेट अपॉर्चुनिटी आते हैं कि असल शुरू मंजिल के कलम और किताब है हर कौम की तरक्की लोगी हर कौम में उसकी शिनाख्ता के बरकरार कर सिर्फ और सिर्फ कलम और किताब वती राजा पवती कौम चूंकि इसमें छोना स्टूडेंट लाइफ है सोशल वर्कर बुतगे होती एरिया था मतलब अंजुमन और यूनियन और ये बड़ी चीज़ों को और कसन कसन पैमाना यशमा तक कार करना बुतगे भले अन्य शुमा एक इदारा ही है सरबराह एक एडमिनिस्ट्रेटर है
نما کایا میں ادارہ ہے نہیں مگا کہ ادارہ ہنو تئی کر رہا منتھلی یا کہ ماہی اسرا یا کہ اگر تم نے گوشت کرت کرنے کہ سالی اسرا چنچو مریض تئی کر رہا کہتے داخل بھی اگر سال کر رہا تو گوشت کرت نہ کرنے ماہی کم از کم تو چنچو زور ہے یا کہ چنچو ریجیکٹ چنچو کرنے زور ہے چنچو بچار اصل مسئلہ اسی کی ایکچولی فیلڈ ہے کہ کبھی اسی طرح کا کہتے ہیں یہ ٹوٹلی ایک سائنٹیفک میکینزم ہے. یہ مریض ہے علاج ٹریٹمنٹ اور ریہیبلیٹیشن. تو برحال میں ویسے تو چنا میں کہتے ادارہ ہائی کیپیسٹی 250 پیشنٹس یعنی 250 مریضانی گنجائش ہستی لیکن بہت وقت 250 مریضانی کیسے علاج ٹریٹمنٹ ہاں مشکل نہیں لیکن بنیادی چیز ریہیبلیٹیشن ہے. تو ریہیبلیٹیشن ہے تو کا کہتے ہیں ڈیلی ایک مریض کا کاؤنسلنگ کی ضرورت بھی سائیکو تھراپی کی ضرورت بھی مختلف آئی آر ایکسرسائز کی ضرورت بھی. تو کم از کم ایک پیشنٹ پہ میں کہنا آئی آر 25 سے 30 منٹ ڈیلی ضرورت. تو ایک خاطرہ کہ میں ادارہ میکسیمم کہنا ہے 250 گنجائش لیکن میکسیمم 70-80 پیشنٹ کے ہر ماہ مطلب 2 ماہ میں علاج ہے لیکن ہر ماہ 70 اور 80 مریضانی میں علاج کر رہا ہوں. ماہ یعنی ابتاد ہشتاد مریض ہستا کے ہستا بالکل بالکل سر. اور مرشی 15 تاریخ تو انچو 15 تاریخ اور 30 تاریخ کا کیسنا ماں مریضانہ ڈسچارج کر گا. مرشی 15 تاریخ کا کیس تقریباً 20 to 100 مریض کے وقت علاج سکسیسفلی کمپلیٹ کو تا آئی آر ماں ڈسچارج کو. اچھا مریض زورگ کرائٹیریا چی آیا شو چنچو آرہ فیس گرے اور چے لوٹی آئی واسطہ کہ فرض کم یک ڈرگز ایڈکٹڈ کہتے شو آئی شو میں ریکوائرمنٹس چی ہیں کہ چے پکن تو بے چے لوٹی مطلب کوئی جام مریض شو نزور ہے فرض کا چوشی مریض ہست کہ شما آرہ ہوتی اسپتالت ایڈمٹ نہ کنے یک کہ تو میں علاج طریقے سے کہ ماں فورسیبلی زور زبردستی مریضہ کیس نظور ہوگا. اچھا ہر مریض وطی سرپرست کرا کہت ہوگا آئی سرپرست لازمی ہے. جی جی یہ سرپرست کہ آپ کا آئی رجسٹریشن ہے بعد کہ مریض شماوت جست کر کہ اگر مطلب زور زبردستی نہیں اگر تا علاج لوگ ہے اور یہ باقاعدہ ماں ایک پری کاؤنسلنگ میں ایک سیشن ہے بھی آئی آر کچھ کہ پری کاؤنسلنگ مطلب فار ایڈمیشن تو پیشنٹ کا موٹیویٹ کرنا کہ بھائی یہ علاج ہو مستے اور باقاعدہ ہے بہترین علاج یہ انچونے ادارہ ہے دعا فیسلٹیز ہستے اور میں علاج کے دعائیں اور کرا اچ تکلیف نہ بھی. ڈاکٹر 24 آورز ڈاکٹر پیرامیڈیکل اسٹاف اویلیبل ہے اور مختلف سرگرمی ہستے سپوز جمنیزیم ہستے سوئمنگ پول ہستے فٹ بال گراؤنڈ ہستے والی بال ہستے کیرم بورڈ لوڈو باقاعدہ تاش ادا فیسلٹیز ہستے لیکن یہ دعا چیز کیبل مدا ہستے ٹی وی اپرچونیٹیز مریضہ پاکستان مطلب ادا انتظام ہوتا ہے. تو یہ دعا چیز کے چلی لیکن اکارڈنگ ٹو ٹائم ٹیبل یہ ٹائم ٹیبل ہے یہ ٹائم ٹیبل ہے تو کا اور باقی میں اچ فیس نہیں فری آف کاسٹ 2 ماہ مریضہ علاج کرتا ہوں. صرف یو کا مریضہ کیس وطی ٹیسٹ آنا ہے یا ڈاکٹر لکھی کہ 4-5 اسکریننگ ٹیسٹ ہستے مریضہ کنگی ہے اور مریضہ کیس وطی فوٹو آ رہی ہے باقی کیس دعا میں کیس فری ہے. اچھا جی مریض رہا وہ در جمع کر ہچ نلوٹی خرچہ مرچہ ورگ چرگ ایشا دیگا دورا یہ ہر چیز کی فیسلیٹیٹ شما شما داتا گا یہ دورا فری رساں. اچھا یک گپے تو گوشہ کہتا ہے کہ منشیات تعلق گو انسانی نفسیات اب جسمانی صورت ہے اسے کیا دار روچے تفارق بھی بعض مردم میں ملکہ ہستا بعض مردم 2 سال تک دبئی یا نشتہ یا کہ دیگه جاگه یا نشتہ کہ اودا اویلیبل نہیں آ رہا نرسی یا بعض مردوں تی ٹرسٹ تہاں ہیں ایڈمٹ ہے 6 ماہ تک داخل ہیں یا 6 ماہ تک داخل ہیں نو آ کے در کہتے ہیں واپس کے روتے ہیں اب پدا دوبارہ شروع کا اسی وجہ چی ہاں بنیادی وجہ ساری احترامی چیئے کچھ کہ ایزی اویلیبلٹی یک میجر ایک ریزن کی ایزی اویلیبلٹی ہستے تمہیں چھے کہ باقاعدہ
چونا ہے تو یک بلائے بزنسی یک مزن مافیا کار کر گئے. اچھا انچنے ماں تو ہمیں کچھ کہا کہ ایک مریض ہستے اے مریض انچنے کے اے ٹی ایم کارڈ ماں اے مریض نے کچھ کہا کہ اے ٹی ایم کارڈ ہے بلے ارچ بھی اے مریض دوسریوں کنت خیراتوں لوٹی وتی لوگ سامانات کے سودا کر لیکن 600 400 500 روپے روزانہ پیدا کر. بالکل آؤ تو یہ مافیا کی نیما علاج کی کرتا ہے ایک در کفت ہے یہ مافیا ہے کارندہ یہ شانی پوچھتا رہتا ہے واپس یہ شانی کیسے موٹیویٹ کر اور موٹیویشن ہے کہ ایزی اویلیبلٹی ہے آپ کی منشیات آئی ہے ملنے تھے آٹومیٹک آئی ہے اٹریکٹ کرنا. تو بنیادی وجہ یہ کہ میں علاج یا کمپلیٹ اور سائنٹیفک ٹریٹمنٹ تھی لیکن انفارچونیٹلی سوسائٹی یہ تو کام ہے ایزی اویلیبلٹی مطلب دیٹ از دی میجر کاز آف ریلیپس آف پیشنٹس. ایک از دا میجر کاز. اچھا سائیکالوجی حوالے نفسیاتی حوالے تو کو شکایت ہے کہ ما وتی ادارے تھا سائیکوتراپی ہم کنا اشارہ شما کجام حد تک کنے چون کنے گئے مریض سائیکوتراپی شما آیا شما کر رہا سائیکالوجسٹاں استاں کہ کائیں کلاس گراں یا کہ شما فردن یک مردم یار مریض ادارے نے آئی سائیکوتراپی کنے یا کاؤنسلیٹ کنے. پر میں سائیکٹرسٹ علیحدہ ہستیں سائیکالوجسٹ ہستیں کاؤنسلرز ہستیں کی کاؤنسلنگ کن سائیکالوجی وتی آسپیکٹس ہیں ڈفرنٹ آسپیکٹس ہیں مطلب کوگنیٹو بیہیویئر تھراپی بھی آئی مختلف آسپیکٹس ہیں. یہ حوالہ کے پیشنٹ کا کس مطلب آئی کانفیڈنس بلڈ کرنے گی آئی تو کا ایک کانفیڈنس پیدا کرنے گی نفسیاتی حوالہ. تو یہ کہنا بیسکلی میں باقاعدہ ٹرین سائیکالوجسٹ ہستے ہوں گا ایک پیشنٹ کا 25 سے 30 35 منٹ سائیکوتراپی کر اور انچو مریض کا کہتے ہیں کانفیڈنس سے پیدا بھی کہ آوت سمجھی کہ بے شک یہ انچو نے مرض ہے کہ قابل علاج صرف آئی ہے کہتے ہیں یہ اعتماد رہے گی یہ کانفیڈنس سے پیدا کرے گی یہ کہتے ہیں میجر سورس. برحال آج میں سائیکالوجسٹ کے بہتر طریقہ کے شاید ایکسپلین کرتا. اچھا ساریہ یا گپے میں ایز اے فیشن ایز اے آئی ما جاتگت کے تو اس کے بعد چیزیں الٹرنیٹ نہیں استعمال بلے دیکھا یک چیزیں ہنگت ہم جس طرح کہ بلوچستان تھا اور خصوصاً ایران ہم شتگوں ایران تھا ادا مردی نہ چے علاوہ جنین ہوں نشہ استعمال کرنا گئے یا ڈرگز کرنا گئے اسی گڑا وجہ چاہیے بود کرت کرنا. جب یک چیز میں کچھ کرنا چاہیے یک سوشو اکنومیکل انوائرمنٹ دیکھیے سوسائٹی تو کا پیدا بھی جی جی تو آج جینڈر ڈفرنس نکل یہ میل ہے یا فیمیل نہیں بلوچستان ہے تھا ہمیں سچویشن میں مطلب پیدا ہوتا ہے میں سوسائٹی میں باقاعدہ یعنی یہ فریکشن ہے میں قبائلی سسٹم میں فریکشن پیدا ہوتا ہے یہ مطلب فیمیلوں آئی سے شکل نشہ کرنا گائے ایون مطلب یہ کہ بالکل انچنے ایریا راستے میں بلوچستان تھا باقاعدہ خدا لیڈیز کس نے یہ نشہ شروع ہوتے وجہ اچھی اصل وجہ یہ کہ ایزی اویلیبلٹی آج نئی سوسائٹی بالکل ہر جگہ ملی جی جی نہ مانا یہ سوشو اکنامیکل پولیٹیکل سچویشن کے سنسکرت بھی انسان سائیکی چھی ہمیشہ انچنے چھی ایڈونچرزم بھی کندہ رہو نہیں اگر ماحول آئی ملنے تھے آٹومیٹک ہمیں نشے کندہ رہو سوسائٹی آئی ملنے تھے ہمیں دوستانی مطلب دوست ہستے یا ہمارا سوسائٹی کے ہستے آٹومیٹک کا نشہ. اچھا تئی ادارہ تہا یہ ادارہ کدی جوڑ بوتا گا تو ریشی یہ تہے کہ یہ دوری سسٹموں کے تو گوشگا ہے کہ جو سائنٹیفک طریقہ ہے سسٹمیٹک من دستا تہا بوتا گوں اور اسے کہ مطلب سوئمنگ پول الگ ہستان کہ کسی کے ہنر کاری کا ایجوکیٹڈ نہیں آئی واسطہ الگ شو جاب سے کرنے کی کوشش کرنے گا یا کہ کمپیوٹر بھی ہستان کہ کسی کا ایجوکیٹڈ وانے دیں کمپیوٹر لائبریری میں کرے شرری بک ہستان کہ میں جس طرح مطلب بلائیں لائبریری میں کرے بیڈ اور صفائی ایدگاہ آدگاہ اسپورٹس درہا ہستان نو یہ دورے چیزیں نہیں واسطہ یا نشہ کنوک دو کنڈیشن رہتا ہے ہٹے بکے فرد کہ نشہ کا
یک کی وجہ یک جستی وجہ کہ ای درہیں چیزانی آئیڈیاز تو وقت دا تکت یا کہ سرکار وقت ایشان ایر کر تکتا ہمیں سر یہ تو جی اصلا بیچار منا ایک آنر یا کچھ ہے کہ مطلب I was the first administrator of this complex. I تو کا کہ 2008 منی دا آپ ہے 2008 ایز اے ایڈمنسٹریٹر منی آرڈر ہوتا ہے اور مطلب ساری یہ کچھ کی یہ انچنے کار ہے کہ ایک ضرور کمٹمنٹ ڈیووشن ہی ہوگی جی جی عام مردوں میں کار کچھ کے آئی آر ہے ایک درد یا تکلیف استا یا آواتی مردمہ کے ایک اولا گندی تو آوہ تکلیف آتے محسوس کرنا تو منی آرڈر ہوتا ہے ماں باقاعدہ شب و روز ہمدا وتی باقاعدہ منی واہو ممدا شاید ترام معلوم نہیں کہ صوبہ بات کا دو سے روز من لوگا نشو باقاعدہ دعا چیزا ما وقت پلان گورنمنٹ انچنے ایکسپرٹ کس سے نہیں منا اللہ پاک کے منی مدد کو اور ہمیں حوالہ نے الحمدللہ دعا چیزا ما وقت مطلب کنسولیڈیٹ ہر چیز کے اسپورٹس ہے والا فزیکل ایکسرسائزز جم اور انچو کی تکشت ہے کہ خدا باقاعدہ ووکیشنل ٹریننگ یا تربیت فنی تربیت ہے والا بچار الحمدللہ مطلب شو میکنگ استے ٹیلرنگ الیکٹریشن کار استے بیسک کمپیوٹر کلاس ہوتا وہ گئے ڈیلی روزانہ 6 گھنٹے میں کلاس لی اور دعا ایک انچوری ٹیم ورک ہے کہ ہر میں ٹیم میں دوست اور سنگت کیا باقاعدہ آئیر تنخواہ ملی لیکن یک کمٹمنٹ آئی تو کا اور ہر مردم ہمیں دولا کے موٹیویٹ کو تک خدا آپ کار کر یک انسانی جذبے سے کبھی کس سے ادھر کچھ تک سر مرشی 5 بجے ہوتا ہے ماں لیٹ ہوتا ہے ہر مردم ہمیں کچھ گئے کہ سر یہ شخص زیادہ ایک عظیم کار ہے تو الحمدللہ دعا اچھی ہے کہ وقت سیٹ ہوتا ہے اور وہی ٹیم اور ڈیلی میں مارننگ میٹنگ کا وہی ٹیم میں جتنا مطلب ایک میٹنگ کی کہ ہمارا 6 کار کرنے کی مسائل 6 دولا ہمارا مسائل ٹیکل کرنے کی تو ٹوٹل سسٹم آ کے سائنٹیفکلی مینیج کرے گا وای شما مهر شما که شما ای حد تا کرتا اور ما امید باز دارن یک دیگه جسته منطقه نه که شما هاسپیتال باری اسپتال باری که اور مریض جنده باری که مریض عموما که ایک ڈرگز کان ای دو کنڈیشن تا ہے نا اروا دا یا تو کشته کی موڑا یا تو پالا جنگ وشنتے گندے مفلوج یا کہ نکشته کی ضرورت تے ای دو ہنچے کیفیت کہ ای دورانا سائیکوتراپی نبی گڑے ای دورانا شما مریض چون کنے منی مطلب ڈیٹاکسیفیکیشن ہے دور چون تو یہ ریہیبلیٹ کرنے اسپتالا ڈیٹاکسیفیکیشن تو سائیکوتراپی ہے بالکل ضرورت ہی نہیں کاؤنسلنگ کی ضرورت ہی نہیں بالکل ڈیٹاکسیفیکیشن کل اشیاء یعنی یک مشکل اور سخت مرحلہ ہے اسٹیج کا مشکل جی جی آئی تو کا کہ یک کہ تو میں میڈیکیشن اور میں علاج کرنا آئی آر کچھ گئے سمپٹومیٹک ٹریٹمنٹ سمپٹومیٹک ٹریٹمنٹ ہے مقصد چھے علامتی اگر آئی آر پین ہوا گئے تو آئی آر پین میڈیسن ملی اگر آئی آر اگر مروڑی یا انچو لاپا تکلیف ہے تو لاپ والا کے آئی آر میڈیسن انچو اگر الٹی آئے گئے تو الٹی ہے یہ شاید سمپٹومیٹک ٹریٹمنٹ کچھ گئے تم بھی میں کیس ہائیڈروتھراپی جی جی ہائیڈروتھراپی ڈیٹاکسیفیکیشن ایک پروسیس تھی آئی تو کا مریض ہے کہ زیادہ سے زیادہ آپ دے گا کہ آپ وری اگر 6 گلاس وارا گئے تو میں کوشش کرے گا ہوں کہ 10 گلاس 15 گلاس 20 گلاس آج تقریباً 4-5 روز میں ہمیں یہ تھراپی دی ہائیڈروتھراپی کے آئی لاپا کے ڈیٹاکسیفائی کر سیمی میں کس طریقے ڈیٹاکسیفیکیشن اب بات تھراپی کہ مریض ہے کہ زیادہ سے زیادہ کس بات کس نے یا حسن اس سے چیز کے اب چارویں چیز کے ڈیٹاکس کا میں فزیکل ایکسرسائز اور ہلکا پھلکا پیشنٹ کا کس میں مختلف مطلب کس واکنگ اور دوسری کرنے بعد ریکریشنل اپرچونیٹیز دے گئے ٹی وی واچنگ یا اخبار یا چیز یہ تقریباً یک ہفتہ یا 10 روز کس نے ڈیٹاکسیفیکیشن فیز کا مریض ضرورت تھی آئرن دا
یہ بعض گرانے مرحلہ ہمیں دوران کے ڈیٹاکسیفیکیشن دوران بانتے بعض مردم دہا ہیں بعض ماہ یا بعض 3 ماہ بعض 8 روچہ اسی طرح یہ کنڈیشن انتا بعض مریض بوتگا کہ ایش جو سب کا یعنی ذہنی صورت ٹارچر باں بعض مطلب ایون کہ خودکشی کا نگاہوں تیار باں یا کہ دیگر آرہوں جانے کا واسطہ تیار باں یعنی وتی جندے کنٹرول نہ باں یہ وڑے سچویشن کنڈیشن ہے شما کر رہے گوڑ شما آتا ہے چوشن چیز بوتا یا شون فیس کنیشن یہ تو میں ڈیلی یہ مسئلہ پیش میں بچے کے مریض کے داخل بلکہ سوسائڈل اٹیمپٹس کن خوشی کن میں کے ادا کے سیکورٹی والا آج کرا عملہ کن بتا رہا ہے یہ چیز ہستے لیکن مارا کوشش ہمیں کرے گی کہ مطلب پیشنٹ کا ایک کنڈیوسیو انوائرمنٹ کی سپورٹیو انوائرمنٹ کے جائے گی تو یہ چیز ہوگا کہ میں کاؤنسلرس اور میں وقت کہتے ہیں فرسٹ فیز ہے میں وقت زیادہ انوالو ہوں کہ پیشنٹ کا کہتے ایک سپورٹیو انوائرمنٹ دے گی بلکہ ہمارا پیشنٹ گاؤں تک عملم کن لیکن ہمیں یہ فرسٹ فیز کہتے ہیں ری ایبلیٹیشن اچھو مشکل چیز نبی لیکن ہمارا زیادہ پرابلم پیش کی ہمیں فرسٹ فیز یک تیوری ماں ہما دورنا کسان بھی تو اے چلتا آہتا مخلوقات تھا اے چاگر دیتا سمواجتا تالان انگا تک ہمیں تیوری کہ ہیروین یا کہ تریاک ہمیں ڈرگزانی کی گوشے گا کہ ہر کسا کہ یک بر کشت آپدا یلا نبی ایک نفسیات ہے کہ پیس ہوتی زاہگارہ ہوں گوشی کشی کشتا چو مایوس بھی کہ یلا نبی یا کہ براس ہوتی براسا گوشی کشی کشتا نوشی یلا نبی ہر کسا ذہنتا ایر کرتا کہ اے انچے ڈرگزے کے ای اللہ نبی تو پروف کرتا داتا مان دو تیلی میں مثال ہے تو ای بار یہ تو چی ہوشے کہ ای تیوری تو چنچو حد تک رد کرے بالکل سر ماں ایک تیوری 100% ماں ریجیکٹ کرتا ہوں انچو نے بالکل چی نئے کہ یک وائے ارکس کس کی نشا ایک مثال ہے وقت شمسو مویشی ایک مثال ہے لیکن الحمدللہ تقریم آئے کہ یک چیز سمجھے تھے علاج طریقہ میں کہ اگر سائنٹیفکلی اور چیز کہنا اکارڈنگ ٹو کہ پیشنٹ ارچی کی ہسٹری ہسٹری کے مطابق کہ علاج کھنا گئے ہیں انشاءاللہ العظیم آپ پیشنٹ ریلیکس نہ ہوں آوت سمجھی کہ بھائی سے نقصانات چی ایک ذمہ داری ہے سائیکالوجسٹ کی ذمہ داری ہے کاؤنسلر کی ذمہ داری ہے ریلیجیس ٹیچر ذمہ داری ہے کہ پیشنٹ کا ہمیں دوڑا کے ساتھ موٹیویٹ باقی یہ تھیوری سراسر مطلب ٹوٹلی ریجیکٹڈ ہے کہ اگر ایک مردم ایک والے کو شمس صاحب ایک ہے ماں یک مردم نہ بلکہ مت شمار گوشگام کے ہزاروں مردم انچو ہستے کہ میں سینٹر علاج ہوتا اور دے آر لیڈنگ اے ویری ہیلدی لائف یقین کہ یہ میں یہ ابر نہیں بیاہ بتائے کہ میں فالو اپ ہستے میں فیملی سپورٹ پروگرام ہستے فیملی سپورٹ پروگرام ہے تو کام کے ماں کی کار کر رہا ہوں پیشنٹ ماں گائیڈ لائن پیشنٹ کے فیملی ممبرز کے ماں باقاعدہ گائیڈ لائن ہے کہ آفٹر ٹریٹمنٹ 6 دولار پیشنٹ کا ڈیل کرے آئی مصروفیات چھنگ کبھی آئی آر کے 6 ڈالر واچ کرنے 6 ڈالر آئی آر سپورٹ کرنے 6 ڈالر کا مشکلیں پیدا ہوتے وہ آئی آر 6 ڈالر کے ہیلپ اور سپورٹ کرنے یہ دعا چی یعنی بجاج کے سر الحمدللہ یہ بالکل غلط کی ہوئی ہے ایک وارے اگر سے پس تھا یا نہ بالکل سر یہ 100% کی ہوئے بلے یک چیز کہ ماں شروع آپ شمارا گوشتا ہے کہ ایزی اویلیبلٹی جی جی یہ کیسنا اگر انشاءاللہ میں مارشل ختم ہوتے 100% میں سکسیسفل علاج اچھا یک طرح بعض وقت نگریں کہ مطلب زیادہ ویسے کہنا گا لاسٹ ٹائم طرح آخر یک جستی کنا کہ ہم بھی مردم کی تھی ہاسپٹل تھا داخلہ 6 ماہیں 4 ماہیں ارچی کس روچہ یہ تی کر رہا ہے انڈر ٹریٹمنٹ انڈر آبزرویشن تی 2 ماہ بھلے ایک در کہتے ہیں پتہ گسار ہوتے ہیں آئی زندگی پتہ جدا شروع بھی نا طرح چی سیدھی ای دوران شمیں چوشے لائے یا تیوریے یا کہ چوشے سسٹم ہستے کہ آرا مطلب آئی پرسنل لائف آئی گسے تھا آرا ان ٹچ بھی یا کہ توجہ بھی دے یا مہر بھی دے یا کہ اون پہ کنے یا کہ ٹرسٹا سی بات شمیں علاج ہستے ہیں آوے گیٹا در کے ختم بھی نہ سر جب میں یک پروگرام میں ہستے آئی آر گوشگائن فالو اپ آفٹر کیئر فالو اپ آپ فالو اپ میں باقاعدہ کیس میں ایک فالو اپ کی شروع
یک پیشنٹ سپوز ما مرشی ڈسچارج جی جی شش ہفتہ رہندا کے سائٹ فالو اپ شروع بھی گر شش ہفتہ کے آئی پورا ہسٹری کے اس جس طرح آ پیشنٹ کی میں اپروچ ہفتے سپوز کوئی چاہے ویسیٹی کے سائی رہائش ہفتے ماں باقاعدہ میں سوشل ورکر میں کاؤنسلر کے سائی لوگ وزٹ کر اور باقاعدہ آئی فیملی ممبر ملاقات کر پیشنٹ سے متعلق جس کر کے بھائی پیشنٹ سے پوزیشن چاہیے پرابلم چاہیے پیش کو گئے پیشنٹ چاہیے ایکٹیویٹی کر گئے اور آ پیشنٹ کے مطلب سپوز آپ خردار مجبور یا تربت ہے پیشنٹ پہ تو آئی باقاعدہ کہ ماں کے پیشنٹ کا شمار کے داخل کرتا ہے تو آئی سرپرست تھراپی نمبروں میں کرا باقاعدہ آئی فالو اپ پا کر گا آئی پیشنٹ رشتے دار چوز کر گا کہ پیشنٹ سے پوزیشن ہمارا ہو تو یہ دعا چی قسم کھانا گا بالکل الحمدللہ ایک پروگرام ہمیں ڈولا اچھا تو آ کے ورنہ درختہ ڈننا شوتا بحیثیت سوشیالوجسٹ یا کہ بحیثیت ایک تجربہ کاریں میں سماج شاگرد انٹلیکچوئل تو یک ترتیب تی نزدیک اچھی بود کرت کہ پیس مطلب پیس و ماس ہوتی زاگر کسانی مطلب ہما ڈانچہ تا بیارا کے نشہ چی دور بھی بیتے ہیں یعنی ہما پرورش دورانہ یا پیسی ہے یا کہ سماج ذمہ واری چی بنکی ازاگر چون ٹریٹ پہ کہاں تی نزدیکا میں تو ہمیں سمجھے گا ہوں کہ ماں تو پتہ ہے بنیادی ذمہ داری چوبیشی کی آواتی چکانی الکے احباب کہ آئیر کشکائیں دوست و سنگت جی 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 ایشی بارا آئیر لازمی معلومات بھی بھی دمی چی استے کہ میں خصوصاً مطلب میں بلوچانی کی استے ایک مسئلہ ہے کہ شفائی 12 بجا مکائی چک لوگ آپ کا تو کسی جست نہ بلکہ میں سمجھے گا کہ ابھی تو ماں ہے ہمیں ذمہ داری ہے کہ باقاعدہ آمد کا ایک دوست ہے ڈولا کے اس نے ہمودہ آئیر گائیڈ لائن ہے آئیر سمجھائن ہے اور آئیر ایک تمام سچویشن چاہے آئیر رگے والا ہے یا دمی برائی استی باقاعدہ ڈسکس کہ یہ دولے عالت ہے اور یہ دولہ کہتا ہے غلط ہے سوسائٹی کا شکر ہے یا غلط ہے دوستانی کا شکر ہے تو تی زندگی برباد ہوئی تو بنیادی چیز ہمیشہ کے والدین نے بنیادی ذمہ داری ہمیشہ کی وتی چھکانی الکے احبا اور وتی چھکانی ٹائمنگ کی شفع تیمہ خصوصاً ایشانے کے سختی اشکست ہوتا اور یہ دولہ میلی کہ بھائی شفع 12 بجا آٹھ کے ٹھیک کہ بھائی فرق نہ کرتا تو یہ چیز ہے کہ اتنا انتہائی خطرناک چیز تو میں سمجھے گا کہ نی موجودہ صورتحال کے مگوش طرح کہ ایک خطرناک صورتحال اختیار نیتے بچارنا کہ 9,000 ٹن 9,000 ٹن یعنی 130 بلین ڈالر ہے کہ اتنا منشیات تی روح کا شروع ہے بلوچستان تو لا مالا یہ 40% کے آئیے بلوچستان استعمال ہوا گئے تو یہ 40% تو کر ہمیں آئی شکار کہہ دوں ہمیں میں نوجوان ہوں تو دے خاطرہ کہ ماں تو پتہ ذمہ داری ہمیشہ کی توسط تعلیمہ آئی الکے احباب سنگت دوست ایشانی کی سراحتی نظر آئے منتوار ہو جائے جاوید صاحب بتائیے کہ تمہارا وحدت اور ماتی ٹائم ضرورت تمہارا وحدت تمہیں دیوانہ تمہارا شرف بخشے تمہیں اشکنوں کو گوئی دارو کنا تو آگاہی دا شرف مند واجہ جاوید صاحب کو شکیت کہ 9,000 ٹن افیون منتلی بزا ماہی میں بلوچستان تہا کھیت اور بہاویت بزا 180 ملین ڈالر منشیات یا تریا کی کچھ یہ چی 2,80,000 مردم مطلب ادھا کشگا آیا یہ بیماری نہ صرف طرح سلو پوائزن دا نہ صرف تی سماجہ چاگرد حلاس کا اے بلکہ تی تہا مطلب ایڈزے وڑے ہیں یا کہ زردوے گوشاں ہیپیٹائٹس گوشاں یا کہ ایندگا بازیں بیماریاں کے ایش تہا آران کا ترشہ جسمانی صورت تچے ختم کنانو کوشان کا بجنے حبر ایشیں کہ میں تعلیمی ادارہ نہیں تہا ایش مطلب نشہ بارہ کو باہر کنک بوگاں یا کہ مخلوقات تک رسائی ہستے ہیں جاوید صاحب کو شکیشیں کہ مستری افیکٹ ایش بود کرتکاں کہ شاہ الٹرنیٹ طرح نیستے ہیں اور دومی نہیں ہوگا ہر جگہ منشیات اویلیبل ہیں ایش سرکاریں نہیں ضروری ہیں یا کہ پری پلان قومی یا رہا زوال کھنگے نہیں ہوگا برگ بوگا یا کھنچے یا کہ روخی یا کہ اشارہ یا کہ تابی گندگ بوگا ہیں اسی آترہ
گوڑا وطرہ مقابلہ کرنے کے خاطرہ یا اشی کی ہوتی زاگانی خاطرہ زاگانی خیال دار کے خاطرہ کہ آئی عادتانی خاطر آئی ہلکا اباب کے گوں کے نندی گوں کے پات کے اور عموماً کے بے وقت آئے گا اور گسانی تہ رہے گا ایش چا کسانی چی بعد ہر پسے ذمہ واری بھی کہ آ وتی زاگانی سرت توجہ ایش آبیدہ منتوار وجہ جاوید صاحب کہ تمہارا مروچی میں اشکنوں کا نا سرپدی اور زانتکاری دا ما اگا مارا واحد رسے تگا تارا واحد رسے ما دیگت بری ہنگتا ایک بری تارا دیوانے تکارا اور بازن دیگے جستو پد ہستک کے میں اشکنوں کنی ذہن آیا میں دیوان واحد پاس ہم دا آسر بو گئے تی کستر شمس الدین شمسہ کو پروڈیوسر عمران بلوچ رضا بدیت اللہ معیار آیت. زبان انسان پجارنت ہمیں حترہ ہر کس خبر کنگ لوٹی بلوچ زندمان راجی جیڈ سیاسی جیڈ چاگردی جیڈ لفظاں کیوں نفسیاتی جیڈ ہاں اوار ایندگے تک پانا دنی سر تران کنا گو لس محلو کا اگو بلوچ کا واسیں زانت کاراں یاد میں دارت بلوچی مراگش تران میں گشمے ہوتی گدان ٹی وی مہرانی درود پر بلوچ راجہ شرفمندہ مرچی ما تران کنا چاگرد اور چاگردی جیڑ ہے سرا چاگرد تہا بازن جیڑ کا ہیں بلے گا پیشنٹ کے چاگرد جند کجا ہمارا چاگرد گشاں چاگرد ہمارے ما گشت کرت کنا کہ آئی تھا یک ردھمی بھی یک ترتیبی بھی یک یونٹی بھی کہ آ زندگی ارہ ترتیب دن تو دیما کنزینی چاگردانی تہا بازیں وبا کایاں بازیں بیماری کایاں زمین چنڈوں آہتگاں قدرتی آپاتو آہتگاں ہور کورانی ہار آہتگاں بیماریوں آہتگاں کیشانی درگتا چیشانی سوابا چے راجانی تہا بازیں مردم زوال بوتا مرگ بوتا اگار بوتا اسی چے علاوہ بلوچ راجے سرا بلوچ راجے اگر چاگردانی چاگر زندگی سرا گما چمشاں کی بدی انگوڑ بازیں ای وڑیں حالات آئی سر دیم پانی بوتا بلوچا 40 سالے وقت موتی جنگ دیستا بلوچا وتی تک وتی ایریا نتہا وتی جاگہاں نتہا درآمد مردمانی لشکر کشی اندستا بلوچا بیماری وبا اندستا بلوچا زمین چنڈ اندستا بلوچا منشیات بزن نشے وڑیں چیزانی سکی اون سگے تگاں کہ مرچاں مکران تہا بزن مکران چکے گوشہ کے آبادی 14 لاکھ کو چیزیں ہیں اسی تک ایک نوکے سروے مطابق گوشہ کے مطابق کہ بزن 10,000 مردم نشے عام آچے اسی اچھے علاوہ دیگه ایک نوکیں جیڑ ہے دیگه کہ اشار ما پیسر نوش کو تا آ استے مروچا کہ آئیں بو گئیں وط کشی بلے چاگردی جیڑا حل چون با چاگردی جیڑا ہم کو جام نہیں مگا ما بے بران چاگردی جیڑا ہنی ہما کشک ہما راہ بند کہیں کہ آہانشیں بگی شینی طور چاگردار ایک صاف اس پلگاریں ایک صحت مند دیں ایک چاگردے جوڑ بکاں اسی تا علمہ نبشتہ کاروان اسی تا علمہ ہما وانندہ مردم با اسی تا علمہ دین عالم با اسی طرح تی ہما فکر کنو کے مردم بیتے ہیں یک گپی مروچہ ما گندگائیں کہ بلوچستان اتہا مکران اتہا اسپیشلی خاص کر سکا بعض مروچہ وط کشی بو گئیں وط کشی گوادر اتہا گوستگیں 6 ماہانی تہا 7 مردمہ خودکشی کرتا تربت پسنی اور آوارانہ ہمیں 6 ہفتے ماہانی تہا 9 مردمہ خودکشی کرتا وزن وطارہ وط پاہو داتا تیر جاتا کجاں وڑا وط کشی کرتا پنجگورہ 5 مردمہ اور دیگر لہتے انچے رپورٹ ہستاں کہ آہانی گپ نہ لس محلوں کا سر بوتگاں نہ میڈیا ادھر اخبارانی تا آہتگاں پمیش کا آہانی نام زانگ نبو گئیں اور آہانی گپ گوشگ نبوتا بلے یک رپورٹی ہستے کہ کم و بیش بزن 8 سے 9 ماہ تہا 35 مردمہ تہنا مکران تہا کہ آ مکران کے 3 ڈسٹرکٹ تہائیں آئی آبادی
چونکہ پیسر منگو کہ 4 دلک کو چیزی سرائیں نو ای جیڑا چیاں ایشا مردوں چون گیشینی ہمیں ہاترہ مروشی ما تران کنگے ہاترہ ای جیڑا سر ہمارا سرپدی دے گے ہاترہ ای جیڑا ہاچی رکھے نگے ہاترہ ما دعوت داتا میں تران مراگشہ مہمان میں سنگت وجہ مفتی محمد آصف صاحب. مفتی محمد آصف صاحب یک جوانی اسکالر ہے, ایک شریں وانندہ مردوں میں اولی مردوں میں کہ آباز سماجی جیڑہانی تھا گون بوتا اور وحد وتی کردے ہوں ہستا کہ سماجی جنجالانی تھا وتی کردہ پیش کرنے گا اور شریں کردے وہ ہوں دیں. تو محنتوار وجہ آصف صاحب کے مروشی ماتر جنجال کرتو تے دیوانہ آر ترتیب مراگشہ وشات گوشہ. اچھا ماں سلامت بات ہے وجہ یک گپی ویشک کہ مروشی انٹرنیٹ نبو گے وجہ چی ما ٹیلی فون کال سر واجہ رضرتا پمیش کا آواز کا موچود دیر دیر سربو گئیں وجہ اولی سر میں یک گپی ویشک کہ وقت کشی 2 طریقہ منی نزدیکہ ہے کہ 2 طریقہ بود کرد کنا. یک کشی کہ مالی جنجال با مردمارا مالی مشکلات کہ اکنامکن کنڈیشن آئی تھا مردمارا ورگ نبی سور کان چکانی مسئلہ بنتے ہیں چکانی واننگے مسئلہ بنتے ہیں بعضیں جنجال زندگی کی ضرورت کے پورا نباں ای حاطرہ بعضیں مردوں وطارہ وقت کشی طور پاہودن تو دیکھ آمی وڑے کاروں کے سب کام. دومی چیزیں نفسیاتی جنجال ہمائیں کہ آئی تک مطلب خاندانانی ناراضگی باں فیملیانی ناراضگی باں عشق و عشقی بھی بلیک میلنگ بھی مردوں میں ایش کہ ہنو وکرانے تھا کہ اے وقت کشی ہے کہ وطرہ وقت کوشگے ریٹ کے انچو برداشت ہوتا تو چی وشیشی سواب چی بود کرد کنیشی وجہ چی ہیں شمزان وجوہات و ہمیشہ کے تو انو گوشتا یہ تمام وجوہات بود کنا یہ میں چاگر دیتا چکر گوشت کے ذہنی ڈپریشن ہیں اور بے روزگاری ہیں جہالتیں غربتیں بعض مردوں میں مذہب دوری ہیں اور موجودہ جو سسٹم جن کے چلے گئے ہیں عدالتی نظام بھی تھی آئی بزدار ہیں اور چادر پہ تہا برابری نبوت ہیں اور یک خوفی سر عام یک خوفی معاشرے تہا چادر دے تہا یک شنگو تالان ہے ہر جگہ بچارے. اور بعض وجوہات ہم بوت کنا دگے کہ ہر ایک مرد نے بچارے کی اوتی توت یک احساس کمتری تہا. جی جی دوسری چیز یہ کو لگتے گا نفسیاتی مسائل ہیں کہ انسان تا ہی جنم زورا اور کبھی پرورش کنا پرورش کنا مطلب وہ آخر تک مردمارا وقت خوشی تک مجبور کنا. اور وقت شما انو شما گپا ساری تر تو مثال دے گئے تھے کہ گوادرہ واقعہ ہوتا گوادرہ ہما یاد ہے شمارا چیزی وقت ساری ہما پسنی غالباً ذاکی ہے کہ آئی وقت خوشی کرتے گئے آئی پر ایک سبق کی دا پیغام دا کہ بھئی آخری حل مسئلہ ہمیشہ ہے. تو اگر یقیناً یک چاگرتی تہا یک معاشرے تہا یک ذاتی یک مردمی مردی آدمی یک ظالبولی اور وقت خوشی کا اب دنیا را ای چیزیں دعوت اور پیغام دے گئے کہ ای چیز بھی معاشرے کا ہستے ہیں. اگر اسی یک وقت خوشی تو تائی گوشے کا مطلب ہے کہ تائی گوشے کا مطلب ہے کہ اگر یکی وقت خوشی کا ہے مطلب ایک سکین دے گئے یک راہ پچکن گئے مخلوقات رہا ہم بھی خیال ہے. جی ہاں ضرور یک سکین دے گئے. اگر مرچی پسنی گنڈو سے وقت خوشی کرتے گئے اب میں ہرچی کا مذہبی اسکالر تھا یا کہ ہم ہرچی کا ماسپس تھا ہرچی کا علاقہ ذمہ دار مرد میں تھا آئے ہم دیات کے نام منشتے تھا اسی حل پسوچتے پرچہ ایوڑ بیتے خودکشی وقت خودکشی نہ تھا خودکشی را ضرور پس پردہ یا قاتل یستے ہیں جب تک کہ آپ پیسر کردار تک سر مبیتے تو ایوڑے معاملات یقیناً جنم ساریہ بھی ضرورتا بینترام ایوڑے معاملات جنم زورا یک انچی ایک وبال جان بھی کہ پتہ کس اشار روکت نہ کام. تو لہذا یہ تمام وجوہات متعلقہ میں سمجھی کہ ایک انسانی خصوصی اور آنی طرح یک ورکشاپ باقاعدہ جوڑ پہ گا باقاعدہ ٹریننگ پہ دا مخلوقہ رہا اور خطیب حضرات جمعانی روچہ سرکدی بھی دیا مخلوقہ رہا اور کجام وجوہات بنا عید ہو گئے مخلوقہ رہا اس چیز سرا سکا زیادہ آگاہی دے گے ضرورت استے ہیں. شر اچھا تو وہ کہتے کہ چاگر دے تھا برابری نبوہ کے سبب ہے اشارہ کا مسرپت کا مطلب چون
شاگرد کہا برابری کے شمس بھائی تو بہتر ہی چیزیں سرتر ہے کچھ معاملے کہا برابری بو گئے ٹھیک ہے میرے تھے آپ بالکل پادانی چیرا لگت دیکھ بو گئے یک اگر یک معاشرے کا یک مقصد مجرم اما زاگیں کی اوانی سمجھی لیکن وقت کے وانگ اور سمجھے کے بعد تمام پہلوؤں تمام معاملات معاشرے شاگردی سرپدیں جانکاریں سمجھداریں زاگی اور ای جانتے مطابق آ چیز نہ رسی کہ آ چیز آرا رسد لوٹی سے تو یقیناً اچھی بھی تھی آپ پتہ کول گپے کا کھڑن ہے یک غم ہے یک فکری ہے آج شکار بھی تھی وتی کا وقت کولو بلوچن یا جوشام بھی گڑا جوشک کہا پتہ آخر تک اس منظرہ کہتے سروی تھے. اچھا سر یک گپی ویسے کہ ماں ہمیں خودکشی مردمانی کے نام آنگر گئے تو مطلب ہمیں نامانی تھا کہ ماں درگیہ تھا پنچ مرد مکرانے تھا گا پنچ جنین آدمہ کیا خودکشی کرتا اور دیکھا یک گپی ہے کہ مالی صورت ہے اشانی تانچے مردمہ خودکشی کرتا کہ یعنی مالی کنڈیشن اون شرب ہوتا ہے یعنی مالی ذر دولت آنے کے رہے کمی نبوتا کہ فرد کہاں رہے ایش اے بوشاں اور دومی گونڈواں جنی آدمہ ایشانی بارے تو چی وشے معاملہ جاتا گونڈوا نہیں اولی کا پیچھے سمجھا کہ یہ مالی کنڈیشن گو کے برابر ہے لیکن اسی تعلق صرف وہ مالی کنڈیشن ہے نہیں گو کہ آدھی اگر مالی غربت بھی تھے آدھی ایک سبب ہے لیکن ہر خودکشی کے بھی تھے ای سبب مالی کنڈیشن بھی ایوڑ بوت نہ کام بعض ماہر نفسیات بالخصوص اما کے گونڈوانی کے نفسیات واقف ہم خودکشی وجوہات بعض وجوہات بیان کرنا کہ گونڈو کے اگر اسی راہ گئے کہ تو اشارہ اسکول راہ دے گئے تو آیا اسکول اسی ماحول چونے آیا یہ معاشرے کا یکی بدماشی نشان تو جڑ گا نہیں آیا یہ معاشرے کا یک مردمی اشارہ تنگ تو کرنا گا نہیں نفسیاتی حوالہ یک اسی طرح غالب اور حاوی تو نہیں نو مسئلہ مستر کردار جیسا شروع بھی دیں جیسا بس اما گوشیں کہ بس پیسو زاہگی ہمیشہ کہ زاہگارہ بس دوسرے ٹائم نان دے گئے زاہگے مطلب کیسے درہیں چیز برابر ہے باقی زاہگے ڈلنے ماحول سے ٹیمیں اور پیسہ ہوتی زاہگارہ بالخصوص میں معاشرے کا بلوچ معاشرے کا جی گو زاہگاں جب سنگ بھی بعض مردم گوارہ نہ کریں تو مگو زاہگاں شٹریں طریقے یا مگوتی زاہگاں جنہی مگو زاہگاں یک فرینڈشپ ہے یک دوستی مگوتی زاہگاں جوڑتے گنی مگوتی زاہگاں تمام حالاتاں باخبر ہوئی اذا ہم نے کر رہا مسئلہ ہے کہ میں ماسک سے تو سکھا زیادہ بیان کرنا ماشاءاللہ کو زور و شورا یہ پیسے حقیں یہ ماسے حقیں رمضان بھی مرد و شام بھی عید بھی ہر یکی کے ماشاءاللہ ہوتی گٹا وشکا ماسک سے حقوقاً تو بیان کرنا لیکن ذاتی حقوقاً ادھر میں معاشرے کا کس بیان نہ کرنا بالکل ہی حقیقت میں گپیں ہو سکتے تال بلے کی بعض مردمرہ پاکیں پیغمبرہ کی مذہبہ کی دینہ کی چیزیں کی ماسک سے حقوق بیان کرتا لیکن ساتھ ساتھ زاہجانی حقوق بھی بیان کرتا زاہجی مسئلہ ہی نہیں کہ تو ہر مرد میں دیما تو عزت نفس مجروب پکنے ہر مہمان دیما ہر قسم آکس دیما زاہ کے کہتے ہیں تو آمدہ حبر و حقل کنے تو ایک کار پرچہ کرتا ایک کار پرچہ نہ کرتا زاہجار تو مہمان دیما تو بے عزت پکنے زاہجار اگر یک مسئلہ یستے ہیں اگر یک روچی بالفر مطلب اسکولہ نشد یکی تو شمس بھئی ہمیں کمپریزن کے ماحول ہیں کہ ہر معاملہ کو دنیا کمپیر کرنا فلانی زاگ شوش بو ایوڑ بو ڈاکٹری بو انجینئری بو اسلام آباد کجا وانگا شد تو ہم دا عمل لید و رمک بوتے تو ہم دا گیسے تا کبتے گئے ذہنی حوالہ ما وقت ماسکس وطی زاگان کو شگے تہاں تو یہ زاگان مسئلہ شگے تا کہ خراب ہیں تو دیکھے جاگے چوئی گلت کنے یہ زاگ پر چوش دنی اگر گمیشی یک معاملہ ہی بیتے ہیں یک مسئلہ ہی بیتے ہیں او پدا ہمو تو جوشی اتر ختم کرنا مسئلہ گیسا نہیں سے سر نکا گاں کے ساری مسئلہ اگر میں گیسا دیاری سر ککنی دوسرے حبر وکل مشا ماسا وری پنچ شفصہ وری شمستن براسا وری جیسے تاہی میں ماحول نظارت زاگانا تو یہ ذات پدا کجا بدل سے لازمی مسئلہ سر پر نشاہ کبھی دیں سر پر الکول کبھی دیں ماہر نفسیات روشن چھے نشاہ الکول والا مردم کو رپا وقتوشی ہم دیر لگا جی ہو جا تو جوان صحیح گوشے گا اعتباز وشنگ اپی کے مختعی گوشے گا مطلب وشنگ کے مخلوقات پہ سماس ہوتی زہگانا ذہنی پرورش نہ کنا آنا جسٹم جسمانی پرورش کنا بلے آنا ذہنی پرورش کے نہ کنا گوڑا آسماج تھا چاگر دے تھا رہاں گوتی سنگت و سوسائٹیاں زورا ہر چیز وطی بڑا رودا میں ذہنی ور روز جوڑ با گوڑا باندھا تو روچ آئینی
زندگی میں کشکی سر راہ سر پٹڈی سر ٹریک سر ایر کرنا کم مشکل بھی تھے جوان. اچھا منترا دیکھا یک جوستی کا نا کہ مذہبی حوالے سوسائٹی بدل بوتا چاگرد بدل بوتا زمانک بدل بوتا. یک زمانہ بوتا کہ ما اگاں بس سر سفر بوتا کہ کسا یک کا سفر نہ کرتا اشتران سوار بوتا کاروان شکلہ پتہ شوتا کہ بعض مچی شکلہ با مرچی یک جانک کی جنی آدم گنڈوی زور رو ہزار کلومیٹر میل دور سفر کن تو رو ہمیں رنگا زندگی تب کے مرچاں سوسائٹی کے انچو بدل بوتا سوشل میڈیا تا سوشل میڈیا یا کہ انچو فیس بک ہیں انسٹاگرام میں ہر چیز کی واٹس اپ ہیں ایشیا میں کسانے زہگانا کہ تحریک کے ایکسیز یا راہ درہینا چی پاچیں نو پتہ ایشانی کے زہگ انچو بالغ نہیں ای دوران ہمیں عشق و عاشقی حوالے کشن مہر رو ہر چیز کے بنتے ہمیں ایموشن عشق یا جذبات عشق گومیشن کے لنک باں نو ایش پتہ وتی ذہن مطابقہ وتی کچے مطابقہ فیصلہ کنن تو رہن تے نو تی چاگرد پتہ ہنچو تنگ کرتا تائی چاگرد پتہ ہنچو تنگ ہیں کہ وہ ہیچ گنجاش نہیں کہ یکی وتی گپی آ رہا مطلب درشانہ بکاں وتی پیسے کر رہا ہے یا چاگرد کر رہا ہے یا دیگر کر رہا ہے اگاں ایوڑے کنڈیشن ہے بی تے یک مرد میں ہمیں ایوڑے انوال ہیں یا کہ اب بلیک میلنگ یہ تک سارے فرض کریں ایک بلیک میل کرنے گئے آیا مذہب اتہا مذہبی رنگا شما چوشیں چیزیں چوشیں جاگئی ہستے کی کسے کے بے ہوتی گپا گشت کرت پہ کہاں مسئلہ حل کرت پہ کہاں سپورٹ کرت پہ کہاں مطلب چوشیں جاگر نگن دگائیں کہ من سیف بھی ہوتی گپا جات کرت پہ کنی با حفاظت آیا مذہب چی وشیدہ ای وڑیں حالت آنی تھا کہ ایدہ مذہب کجاں وڑیں جاگا پیش کہاں یہ چوشیں گراؤنڈے شما مطلب چاگردتا جوڑ کرنے کی کوشش کرنے گئے کہ باندھا تک کسی رہی وڑیں پرابلم بھی مسئلے بھی جیڑے بھی آبی ایر کورت پہ کم ہوتی مسئلہ ہے بچار شمکن تو بعض بہترین گپ جب دور سے گپ من کہنا آئے گئے نا جی ہاں یہ کہ اسما مذہب کا بھی گپ جب جنہی گپ پوچھیں کہ نفسیاتی حوالہ بھی مردم یک انچی مردمی ہوتی کہ رویداری کی ہوتی دلے برحسان کو لگا جگہ ہوتی اقرازدار باعث مردم جوڑ سکیں دنیا زندگی کا باقی جہاں تک مذہبی حوالہ جب تک مذہبی مردمی ہوں باعث میں تمام گپانا مذہبی روح بھیجتے ہیں لیکن میں جانے کی کوشش کرنے گا ہوں کہ اللہ پاک انسان زندگی رہا یک بڑا قیمتی زندگی جوڑ کرتا ہے اور مذہب دین اسلام دین فطرتیں انسان کے نیچریں انسان کے فطرتیں اما حسابہ اللہ رب العالمین دین اسلام راہ داتا اور ای مخلوق اس سے بھی اشرف فالو ہو گئے ایک صورت کا ایوڑی کوئی مسئلہ نہیں کہ چوشے مسئلہ دین اسلام کہا طرح نرسی کے اشر فکرتا ڈننے اور دین اسلام کہا سختی نیستیں لا یکلف اللہ نفسا الا وسعها صاف ارشاد اللہ رب العالمین نے کہ انسان وسع سے بیشتر میں انسان یک چیزی کھارا کی کھارے زندہ کے نگری یک کھارے کی انسان وسع ڈننے دل اللہ پاک کا پیدا فرمائیں کا دل کا ہر جائزیں خواہشتے جائزیں ارزشتے کہ آپ بالکل یقیناً جائزیں ارزشتے خواہشیں بھی اگر شریعت تا ٹکراؤ گو شریعت تا متصادف نہیں اگر یک مردمی دنیا را پسند کا تو جائزیں طریقے ایسے کہ ای نکاح بھی دیتے ہیں ای رشتہ بھی دیتے ہیں شمس جان پدا میں گپر وہ دردناکی درجہ نہیں پرچہ کہ میں منی جو شاگرد دیتا کہ من نشتگ ہوں ادھر جسی مسئلہ جسی کے جیڑا قائم تھے تو سرپد زیادہ تر منی گرہ قائم تھے لیکن یہ معاملہ رہا زمانہ یا کہ ہانا ہچ کس میں یک کسابی تو پسند ہے کہ قصور نیستے وجہ چیئے وجہ اسے کہ انڈیا والا نوشا کہ پرمپرا وجہ اسے کہ جیسے کہ کہتے ہیں پروتن تابدہ اسی شمع مستے مردم میں ایک ہیں کہ ادھر رہتے منی رکھا رہتے ہیں کہ ادھر جاواسی بلی کی ہے کہ ادھر گمنی زیادہ رشتہ دیتا مستر امبراس کہتے ہیں آپ اسی جی من تو اسی فلان موقع تھا فلان جاگے اسی منہ سلام لگا تھا اسی فلان موقع منی کاریہ نہ تھا من تو اسی میں ایک چیز اسی متعلقہ راضی نہ ہوں تو برحال ہم نے حاصلتا قوم طالبو نے یا تو وہ اس سے غصہ چیرہ دبے تھا یا تو وہ براسے غصہ چیرہ دبے تھا آرہ گپتے جن میں شمسن لیکن جب پیچھے کے زالبول بیچارہ گرہ وہ سکھا زیادہ دوست ہیں وہ براس سکھا زیادہ دوست ہیں جب تک کہ سوری نہ کرتا آج پورے 18 سالہ سردی 22 سالہ سردی کے
اب بیچارہ ہمیں یقین چیزیں تھا کہ موتی قصہ چون خوش بھی نہیں راضی دیگنی وتی دراسا چون راضی دیگنی چون وقت سر ای پوچ اسپری دبام ای تمامی یہ چیز پورا بنتے ہیں وقت کہ ہمیں زالبولا جب ایک آروز دا گوشی بھی اشکے نہیں کر رہے ہیں مردے چل رہے ہیں بیچارہ مردے چل رہا کب سے اودا پر مردہ راضی جنے گئے پدا باندر زاگ بھی دیں پدا زاگا ہی ششت و شود میں بلوچ معاشرے تا کلچر ہے یہ حقیقت نہیں ہے کہ منی یا نہ منی یہ چیز چلے گئے کہاں ہیں یہ بیچارہ یہ ہمیں چیزیں چلے گئے کہاں ہیں نو اسی طرح تو 30 سال ہے جنیادے میں زیادہ تر 30 سال 30 سے 33 سال ہے 30 سال عمر زالبول وقت خوشی کرنے گا جب سور نہ کرتا ماسٹر سری خوش کرنے گئے کہاں ہیں براسے خوش کرنے گئے کہاں ہیں سور کے تو مردے خوش کرنے گئے کہاں ہیں مردے لگتا نہیں چی رہے ہیں سورت ترو ہماری وشن سے وسو دسکینچ وسر اشانی مطلب اشانی کے گپا نہیں کہیں ایک آرچوں کو آرچوں کو آخر آبی انسان ہے اچھی کو وقت تک برداشت کہاں وہ یقیناً آپ پتا بیچارہ کو ہوتا ہے یا پنکھا گرنجی یا وقت خوشی کا پتا خوشی یاد بیداریں کہ اگر میں جانتا رہا این مسئلہ اس طرح آواز جس نکو ای خودکشی بزن ای ظالبول نکو ای وقت خوشی پسمی اور گوادر گنڈو نکو اسی قاتل ای چاگر دیں اسی قاتل امی مردمہ کی چیزی سمجھا ای جہالت نہ ہمارا اختہ تند سر کرتا نو مزید اما متحمل نے ای چیزی خدا واسطہ مذہبی اگر حوالہ بچارا شریعت نے انسان زندگی را پاکیزہ بنائیں کا صاف ارشاد ولا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما وتر وقت ہوتی دستان وتر وقت مخوشی وقت خوشی مکنی کہ آ ذاتا کے شمرہ پیدا کرتا سختے ذاتے نہیں فرمائے ان اللہ کان بکم رحیما آپ مہربان ذاتی علماء گپ جنی مثلا ناراض ہوا موشی اللہ پاک کوئی قرآن سے کوئی تنگ نظر ملا ہی تو نہیں کہ شما ہر گپے سر مطلب کہ سختی تیز داری دین اسلام وسیع مذہب ہے تو لہذا آج چیزیں کہا تو ہر معاملے تو میں چیزیں میں آ رہا بلکہ بعض فلاسفہ رہا جو نفسیاتی حوالہ کے آگے واقف ہیں اور اسے کہ مذہب دوری بھی انسان رہا وقت کسی طرف راغب کا تو بیاں مسقفہ جو ہیں چیزیں سرا ہر ذمہ دار مرد و معاشرے یہ حوالہ گپ بجنا یہ حوالہ میٹنگ بجنا یہ حوالہ کانفرنس بجنا اور ورکشاپ بجنا مطلب کہ مخلوق اور شعور اور آگاہی بھی ان چیزیں متعلقہ بھلے ایشو میں آرچی کس کے میں مذہبی مردم ہستا ہے کہ مذہبی رہنما ہستا فرض کا آنا وقت ہر جمعہ ورکشاپ کا نگایا مطلب ہر جمعہ یہ تھا کم از کم آئینی کر رہا 1000-2000 سے گیشتر مردم آئینی انگت گیشتر ہر ایک علاقے تائنی گپن گوش داری آیا ای وڑیں جیڑا ہو جنجالانی تھا ماں ہیچ نوش کو تھا کہ چدو پیش کے چاگردی جیڑا نہیں تھا یا کسی کے تو بوتے گئے بلکہ طرح یاد ہے کہ مطلب کہ تو اولی مردم تو ہے کہ تو سوشل ہے کہ مطلب سماجی چاگردانی تو گونے گوں بلے اے دگا جاگی نہیں تھا آیا اے وڑی چپ بیماری کا آیا گرم پوکے وڑی بیماری ہاتھ کا ہار ہاتھ کا طوفان ہاتھ کا مذہب جوڑ بوتا ہے انسانی ترتیب خاطر انسانی زندگی آسان کرنے کے خاطر کوڑے اے وڑی جیڑانی خاطر اے خود وطکشی ہیں یا کہ منشیات ہیں نشائیں ایشانی سرا اے وڑے کار بوگائیں یا کہ کنگے سوچ ہستے کے باندک بھی کہ میں مذہبی مرچی کہ میں عالم دین ہے یا مفکر یا فکر کنو کا اے رنگا اے جیڑہارا مخلوق ملس محلو کے دیمہ ایر کنگا یا کنگ لوٹی یا نہ لوٹی تی خیالا شمزان تو منم گپ داری نہیں گئے بعض انچیں گپ ماں جنک لوٹیں دی ہم ماں امی معاشرے امی چادر دے من بھی ایک ذاتی ہوں منو ماں حقیقت تر ہوشن یہ بعض انچیں گپن کے من جنک لوٹیں لیکن جد کرت مکنی میڈیا ہے کا ٹھیک ہے مثلا کہ ہمیں گپ باندر منی سر وبال جانے وا من درسنی سر نگوشیں بعض ایک ہی ذمہ دار مردم ہستے ہیں ماں کے مذہبی حوالہ کہ یقیناً گپ جنا ماں بالکل یہ چیزیں انکار نہ کرنی لیکن گپ پیشیں کے عمومی اعتبار پہ چاہ کہ ماں ہوتی یہ چیزیں جو ہمارے کے احساس ہے جو ذمہ داری ہیں آج چیز ختم ہوتا اور آج چیز نہیں سے باہر معاشرہ تھا کھولتا یہ کہ کوئی بھی خرابی دیتے منشیات حوالہ چاگرد اچھی کا خرابیاں منشیات بھی دیتے منشیات کاروبار بھی دیتے یا کہ ہر چیز کا ہما گند و لسن چیزیں معاشرہ تھا آیا باہر واضح تکنا عوام الناس دے میں سرپدی بھی دیاں ای چیزیں حوالہ شمعہ یقیناً کمزوری ہستے میں چیزیں اتحابی مننا بلے نو مننے کا بدیشیں کہ مننے برا مننے کا بیتے نوشی سر ایک حوال میں چیز کنگی بیتے یہ باقاعدہ چاہے یہ صرف مذہبی مردموں کی ذمہ داری نہیں مذہبی مردم لوگ بنتے ہیں یا کہ علاقے تک کجا مثابہ مطلب اس کہ نفسیاتی حوالہ
یا تعلیم یافتہ مردمہ وانندہ مردمہ ذمہ دار مردمہ یہ چیزیں پسوچا مل بیٹھ کے یہ تقسیم مکن جی مذہبی مردمی یہ ہوتی بڑا تھا ہوتی بڑا تھا مل بیٹھ کے ملن کا اور یہ چیزیں باریت پسوچا تو انشاءاللہ ایک شرعی حکمی ایک رائے در کے اور یہ چیزیں کا حدیت تک کمی کہتے ہیں جی وہ مذہب تہنا مذہب بھی نہیں یہ ہر چاگرد مسئلہ ہیں بلے بجنے گا پیشے کہ یہ وڑے مسئلہ آنیسرا یہ وڑے جگڑا آنیسرا انگتا کار کنک وتی جا گئے فکر تو کنے پتہ کار بھی نا اول سرشے کہ تنیسی ہمیں فکر جیند نہیں ہے کہ خودکشی کا اسی واجودہ ہے کشتا ہے گنو کوتا ہے چونگوتا ہے بس قصہ حالات سے بات کس نہ سوچ گئے بلے انو اے ریٹ کے انچو برزا شتا کہ ما شما گندگائیں کہ ای سکا باز جو خطرناکی شکلیں ہنچو کچھ توگا پا رہا کہ ایک سے زیوں بود کرت کن راہیوں بود کرت کن کہ ما گندگاں کے پلانی کرتا آبی سوچی خیال کان کڑا اسی روکتا میں اما مختصرا مانا کم شربوش کہ اسی اما حل کنگے یا کہ دارگے یا کہ اسی کے سوشل میڈیا ہیں سوشل میڈیا تا تو تالان ہے تو تیزاگارہ مطلب فیس بک داتا تو انسٹاگرام داتا بلے آرہ آئی بادور نیکے ترتیب آرہ یا کہ ذمہواری آرہ سوچ نہ داتا تو آرہ ذہنی پرورش نہ کرتا بلے آرہ تو لیپ ٹاپ اور کمپیوٹر داتا آنو وتی وڑا ایکسس کا وتی وڑا پتری در کا پتہ باندھ پیس ہما ٹیمبا کے پیس صحیح بھی اچھا پیس سے دستا چی روش ہوتا یہ دومی گپ زاک رو ڈنڈا چا سماجہ چاگردہ گونے گود ڈرگزی کا نشئی کا دیگر ہر نشئی کی بستے مرچے پہلے تھا آیا کا ہما ٹیمبا پیس صحیح بھی کہ آج دستا چی ہوتا یا دیگر دو نمبر کارے کہ دوزی ڈونگی یا دیگر جاگی یارو سماج یا گندگی نہیں تا کیا وہ عربی ہوں ہما ٹیمبا پیس صحیح بھی کہ آج دستا ہوتا نو ای وڑے یعنی کہ اجتماعی مسئلہ شکما گوشاں ایشانی وڑا مختصر حل ایز اے دانشور ایز اے سکالر تو چی گوشت کنے یہ تو سچی شرن گپیجت یک حوالہ مخیر ماتی جواب انکائیں لیکن یہ تو یک بہترین گپیجت کے بس ماں ہمیں گوشن کی جی بسکرانی خودکشی کی بس یک درست گپ چلے گئے خودکشی کی بس ختم گپ پہ جن ختم نہیں بلکہ گپ شمدہ شروع شمدہ کے پرچہ خودکشی خودکشی باقی جان تک اسی حلے گپیں اسی سم آسان ہے ان کی بحث ہے کہ نا ہمیں فوراً زود اثر ہے یہ گپ بھی اسی کے ماسپس اپنی ذمہ داری ابزانا بے حیثیت ماسپس کہ میں اسی ذاتی واسطہ چی لوٹی ہر یک ماسپس ہر یک کی مردم ہمیں لوٹی کہ منی ذات کامیابی بھی منی ذات یک مقام یہ تک سر بھی دیتے تو لہذا باید ہمیشہ کہ اوتی ذات کے نشو نمائی واسطہ ذات کے تربیت واسطہ آیت چیزی خصوصی ایک بگا ذات خود اعتمادی بگا ذات احساس تمثیلی میلی ذات یک جوانے تربیت بھی بگا اور بالخصوص آئی ماحول اور آئی چاگرد بچاری ٹھیک ہے اہلیت کی ہوتی موبائل ہوتی سسٹم ہوتی کار روزگار مصروف ہے لیکن ذاکر نہیں توجہ دے گا نہیں یہ چیزیں پذانت اگنوری کا یا تنگیسی نظام بیچارہ سرپد نہیں ہمیں گسے کے سربراہاں خاندان سربراہاں اشنا ساریہ سمجھا رہے نہیں کہ بھی زاگ ماحول چھپے ہیں تی زاگ نند و نیاز نندک پادہ گونکنے تی زاگ گسا کہتے ہیں زاگ تی پریشان تو نہیں کہ نانے سرط لوٹا ہے تی زاگ نانے ورگا آئے گا نہیں یہ تی زاگہ ورگ کم کرتا تی زاگہ ناشتہ سو بھی نہ کرتا چھوٹا تو یہ تمامی معاملات ایشا گسا جوڑ میں شمسدائی اگر تکرہ قیمت میں گونڈے یہ مثال منترک داد کے نہیں انو جی بہت ہو میں استاد ہی انو چیتے ساؤتھ افریقہ ہیں وہ تو وانی نے گئے مدرسہ ہی ہے اب اس لیے یک روچے انتہائی ذہین فتین ذہین گنڈو سمجھداری قرآن شریف سبق دی ارو شدر سائی کے وہ سبق کا یاد کا منو سنائیں گی یک روچے یک کا ماں گوزار سے سبق کرا سبق یاد نہیں سبق کی یاد نہیں موقع ماں دیکھے سزا نہ رہا تھا موقع بیٹھا ادھر گوشت روچے سر ہاں انتو مطلب سے کہ ماں چی اشتارن سے جلاسا بیٹا گوشت بطور سزا کے گویا گنڈو اشتاتا مطلب اس نے کہ 2 منٹ بھی نہ اشتاتا قرآن شریف سے گنڈو دستا کپتا اور یہ گنڈو عمدہ بوتا بے ہوش میں حیران ہوتا ہوں کہ شر ذات کی بوتا وانوں کی بوتا ہر وقت شر سبق یاد بوتا گوڑا منشی ماسٹرسانا لوٹائیں تھا یہ والد صاحب لوٹائیں تھا پسارا موقع سے اس ذاتی مسئلہ چیئے تو آئی اسی مانا خر چیئے وہاں کو نگوشتا پتہ میں ذاتی جندہ رہا لوٹائیں تھا کہ بیٹا مسئلہ جن چیئے تو چیئے چوب ہوتے ہیں کوئی طرح بیماری اس نے خدا نخواستہ اس کے استاد جی گپ بھی نہیں گپ پیشیں کہ ماں سوکتی کی ایچی ماں درائے گئے ہوتے گا ماں اس نے مندر اتفاق کنی ناشتہ کنی اتنا منی ماسٹرس میرے گئے ہوتے گا
अच्छा और मास्टर्स के मेरे जब उधर मन तो नाश्ता होता है तो माता उसका बड़ो घूम की इधर नाश्ता नहीं बड़ो होती बड़ा मन के बड़ा यकी तो मन नाश्ता ना करता दुनिया की शिक्षा पे हमें बार मास्टर्स के जैसे था वत मोto मेरे जब उधर और हमें जब मन जाए तो निश्चित पच्चा मास्टर्स वत मोto मेरे जाए पच्चा ये मतलब कि जब जंगी करने गया और हमें जब मन जाए तो बार चक्कर रहेगा बुधा और इधर हमारा सब कुछ बेचारा और अगर जात के मजहब समझदार को यकीनन बहुत शर्रे मर्द बेचारी वो तो दिले बड़ा सब के शी गप होती दिले दामदारी ये के राजदार से का शर्रे जवानी मर्द भी थे दीनदार मर्द भी थे अमानतदार मर्द भी थे और होती गप्पा बेचा अच्छे मर्द में तक इरादा फाशमा का ये गुम्मा ये प्रॉब्लम हस्ते गुम्मा ये मसला हस्ते कम से कम इसका बोझ भी हल्का भी थे दो मर्द हमारा शर्रे राही भी थी दारी शहर मुफ्ती साहब मतलब देखे एक जोस्ती का ना कि माँ बाद मर्दमानी गोशगी माँ सर्टिफाइड ना होना उसको वत नवन तयशा भले बाद मर्दमानी तो चागर देता अंचे गप्पे चले गए कि मजहबी तूर गोशन के अगा कसी खुदकुशी का मतलब कि वतर के वत खुशी गुड़ा आ रहा जनाजा देगी नहीं ये बारिया शरी हम जवाब ची है आया वाकई आके मजहब हंचुगुशी यही ना जवाब ये गलत में अपनी मशहूर करता है कि खुदकुशी वाला जनाजा नहीं बल्कि हकीकत से जब पेशेंट के अगर एक मर्द में वतकुशी को आदि मुसलमान कलमा मानता है गलती सरजत बूता आई बिल्कुल जनाजा आ रहा रहेगी आई जनाजा वाने लगी थी और इसका कोई चीज नहीं इसमें मसला नहीं जनाजा देगी आजाद सख्त ज्यादा सख्त है लेकिन एक गलत है कि चल जनाजा नहीं बल्कि जनाजा देगी जी वजह मंत बाज वाद नगरी मन वाद पासम दा असर बु गंबल मंतर एक गप्पे अंगत एक कसाने जस्ते आखिर कनी के ये शमाली नफसियाती जीड़ा है वो शमाली जीड़ा है चे अलावा दे एक चीज़ अंगत आस्ते के वादे के फ़लस्तीन और इसराइल के जंग बूता गुड़ा फ़लस्तीन इसराइलियाँ फ़लस्तीनियाँ ना जहनी ब्लैकमेलिंग बाज़ें जगह करता मतलब बीमार बूता हॉस्पिटल सर डॉक्टरों के रबर के वास्ते इधर के जागे अदा इशाना आयना हमें रंगा बाजें सूरता इशाना जहनी ब्लैकमेलिंग को ताकि आ मर्दमा मजबूर बूता वतारा वत कोशांग शुरू को तोचे से अनु पर बलूच भी अच्छे जीड़े आवाज तो चो गोश्त करने के अच्छी चीज़ें बूत कोट का कि अच्छे जगह ताकत ये नहीं वगैरह बड़ी चीज़ें आएगा ब्लैकमेलिंग सवाल शर्ती व नसम जब आया तो ये जिस कनक लौट गए तो ब्लैकमेलिंग की वजह खुदकुशी जायज है कि सवाल इश है या कि मतलब वजह तो कुछ गए खुदकुशी मां वजह कुछ गाऊं कि मां में मिसाल तरह था कि फ़लस्तीन और इसराइल के जंग चल गया बड़ा ओदा इसराइलियाँ बाज़ें फ़लस्तीनियाँ ना हमें बड़ा जहनी ब्लैकमेल करता ताकि आया वतारा मजबूर बूता वतर वत कोश्तानी बाज़ें सिक्रेसी राज जोड़ता मतलब चाहे मीडिया है तो सोशल मीडिया है तो उधर चीज़ के पर्सनल है तो बाज़ें कार परमाने की कोशिश को आना करता तो अगर फ़लस्तीन इसराइल मिसाल दे सही है लेकिन देखिए मसले हम फ़लस्तीन इसराइल हम बड़े बूटे बड़े मामला दुनिया का ठीक है तो सर पर लेकिन सर ये बड़े मामला के दुनिया का बनते हैं ये ना बेचारे ना देखिए सहारा लगू था आखिरी सहारा हमें बूता लेकिन ये हम भले तुम्हें वजह ही वही वजह तो बहुत बयान करो मां को शकैतों को फर्ज का अगर हमें वजह भी थे अगर हमें शाह वजह मैं कह रहा हूँ मतलब सोचत का ना अनु की ये वजह बूत कुर्त का ये वजह बूत कुर्त का जो अंदाज़ा जाना फ़िलहाल भले मांग कि शाह दुएँ वजह चे अलावा सेमी एक वजह ये अगर ये भी थे गुड़ा इसी इशारा चूँ मर्दों गिरदार कुर्त का या चूँ कुर्त का इसी हाल चूँ ये मसला थोड़ा शमसन दो मर्दों में कहा भी थी ठीक है और मैं माशरत अल्हम्दुलिल्लाह वो बर्दाश्त है दादू से चीज नहीं बाकी अगर कसाने जा नौजवान की मतलब जैसे कि उम्र 11 वगैरह 4 5 6 साल तक ये अच्छी उड़े कसाने जाना बाद अंतिम चागर देता इसका जूत ब्लैकमेल कना और इसी वजह से ये उम्र गंडू पर वत खुशी तरफ कहते हैं या दूनी इलाका ही था मतलब जालबूल ना बाद मर्दों ब्लैकमेल का तो इसी दूसरे इसी बेहतरीन हल से कि अगर जालबूल मसले मारा शरी पर्दे का भी शरी दायरे कार्यता है अगर गंडुआनी मसला जैसा कभी निगरानी भी बीते हैं ग्वाजी होते हैं तो निगरानी भी बीते हैं इवन के स्कूलर होते हैं हम आई निगरानी भी बीते हैं पेशबरो स्कूल बेचारी किसी नंदर पादा को जहाँ बच्चे का बहुत ही आम उम्र है या वो मस्तर बच्चे का है
اگر وہ مسئلہ بچت کا ہے یقیناً پر یہ مسئلہ پتا کائم تھے موشن صرف اور صرف نگرانی بھی تھے ازاگر دیکھے تو سمجھارت نہ کرے بچے کے ایک کا زیادہ شعور عمرہ بھی سر لبوتا ہے ہر چیز کا یہ عقل لحاظ ہے تو وہ میں جب جہاں بیٹا شو وہ تو مسئلے نہ دور گو وہ تو مسئلے نہ ہم کلام مگو اچھی کی بھی سچو کے ساتھ سکیں گمائیں میں نے پادا ایک چیز طرح ورگی ایک چیز طرح ورگی نہیں اگر یہ حساب آنی ایک تربیت چیز بھی ایک نگرانی ہوئی تھی تو انشاءاللہ یہ مسئلہ ہم قابو کر سکتے منتوار وجہ آصف صاحب کی مرضی تمہارا بعض آگاہی دا تو میں تران مراگا شب باہر زو شرمندہ آصف مفتی آصف صاحب جوانے نوشتہ کارے ہوں ہستے ہیں نوشتہ ہوں کا جیڑی چاگر دیتا ہے بعضیں جنجالیں گون بوتا گون منا سخت دوست بوتا ہمیں حاطرہ کہ منا برداشتی کرتا میری گپے گوش داشتے گا موادی کے ودا بوتا گا بلے بعض سمجھدار اور نوشتہ کاریں اور فکر والا مرد میں محنتوار وجہ آصف صاحب کو تم مرچی مارا شرف دات اور عزت بخشے بلے یک گپے شرف مندہ میں یوشن کہ سماج تہا چاگر دیتا چونکہ آصف صاحب مفتی صاحب کو شگا ہے کہ میں چاگر دیتا ہا کہ ہمیں مردم کے پیس کے ہوتی زہگارا زہگن پرورش نہ کہاں ذہنی پرورش نہ کہاں یا کہ آرہ وتی وڑا یلا دا کہ آرہ دی بلے یک چیزیں ماں گوشاں ماں یک کے گپی گوشاں کہ زہ پیس یک بری پیسر ماں مفتی صاحب کو نشتہ گپا تھا من جس کو کہ تیکر جیڑا زیادہ چیاں تیکر جنجال چی کائن تھے من اشتی طلاق ہیں نو مرچاں یک کشے کے آد اور نہ کہ ماں ملکہ تا گوڑا آئی ہمیں گپا رجا کہ طلاق ریشو سکھ کا بڑھے تا اور منشتی شو وجہ چیاں گوڑا ماں یک گپی ماں دائیر کنگ لوٹاں کہ ہما مرچاں میں بعض کے پیس کے ہستاں پیس ہوتی زاگر ہر چیز دا وتی جان آئی دا وتی ذرہ آئی دا وتی مال آئی دا وتی عزت آئی دا وتی نام آئی دا وتی زی آئی دا وتی عمر آئی دا ایون کہ وتی صاحب ہمائی قربان کا بلے یک چیزیں پیس ندن تھے اور پیس سارا دیگ نلوٹی وتی زاگر آئیں پیسے اختیارات مرتبہ رتبہ اگر پیس ہوتی پیسی مرتبہ اختیارات ہوتی زہگارہ بدن اور پیس پدا پیس نبی زہگ پدا وتی وڑا بیتیں منی خیالہ بعضیں جاگے ہاں میں چاگر دیتا ای وڑیں جنجال ہستاں کہ زہگ آہدہ تک میچ ورنہ ہے او دا سر نبوتا ذہنی صورت پرورش نہ کرتا ذہنی صورت ردوم نہ داتا بلے وتی رتبہ اور وتی مرتبہ اور وتی اختیارات داتا گا گوڑا قصہ پدا چپ بوتا گا الٹا پدا ہما پیس پریشان بوتا پیس سے زہگ پرورش کنک زہگ رودینک ایک پروجیکٹ ہے کہ آرہ تو چنچو وحدہ کار کنے ایک انسانی تو بنائے گا ذہن چون جوڑ کنے ای ترتیب تو چون جوڑ کنے آرہ ایتکساں چون سکارنے ترہ ادارہ نے ترہ ملک نے ترہ اسکول نے ایک ایک طرح ایشن بے سکارنی تو چوشن ریاست دیتا تو چوشن جاگئی ہے نشتے کہ تا اسکول تر رہبند بکن تر ترتیب بکن تر ایک انسانی جوڑ بکن پیس سے ذمہ داری ہیں کیا پیسہ زہگ جوڑ کرتا ہوتی باندھا تے واسطہ میں قوم نمائندے ہیں ہمیں زہگ کی مرچی ہستے باندھا تے روچ ہمیں آئی ہمیں نمائندگی کا ہمیں راجے تا ہمیں چاگر دے باہر جوڑ بھی تے آئی کرد پورے چاگر دے سر اثر کپنتے ہیں ای جنجال کی مروچی آتا وطکشی ہے وطارہ کوشک آسان نہیں بلے چاہیے چی مستری چیزیں کہ انسان سر کپیتے ہیں گوڑا ای جی نجیڑی کہ منی من تکلیف با یا جنجال با پشتا چی بھی ہمیں رنگا ہوتی جندے زندگی حلاس کا بلے بعد میں بیجیڑا پکر بکنا کہ ای جیڑا تک کجا رو گئیں اسی حل خیر کشیئیں مارا اشمارا دیوان وحد پاسمدہ آثر بو گئیں عمران بلوچ پروڈیوسر اگوار شمسہ رضا بدیت اللہ باوٹے زبان انسان پجارند ہمیں ہترہ ہر کس خبر کنگ لوٹی بلوچ زندمان راجی جیڈے سیاسی جیڈے چاگردی جیڈے لفظاں کیوں نفسیاتی جیڈہاں اوار ایندگے تک پانا دانی سرہ تران کنا گو لس محلوں کا اگو بلوچ کا واسیں زانت کاراں یاد میں دارت بلوچی مراگش تران میں گوشمے ہوتی گیدان ٹی وی دل گوش
Tran maragashe mehman hayal habar ahni wati jandegant Gidan TV ittifaq kanak allami naind. Gidan TV wati चारों को गोश्तारों का निहातरा यक वसीला के दर्शान आज़ाती सर यकीन दारीद और वतीलस महलों के असरातिया पर नबिश्ता कार और कवास सियासी और मजहबी सरोकाना हमायानी जंदे ज़ुबान व बरकनगे मौका और आसराती दंत. मेहरानी दरूद सरबाता बलोच राज शर्मंदा हर कुजाए हर जगह शातो गलबात है मरुची मा जोध कना के माशुमारा बाजें सरपदी बाजें हालानी बाबता गपुत्रान फिकना गवादर सरा कि गवादर मरुचम बांदा गिंदगा आएगा कि एक बला है सिटी मदनी शहरी वो आई जिंदे शहरा हो दग ओवरऑल दुनिया था डिस्कस गप कना बुआ ग्वादर के आई मतलब साहिली पट्टी के हफ्ता किलोमीटर दराज है और आई तहा अब आई लोकल आबादी के 2017 मुताबिक 2,66,514 इसी मतलब निंदू का आबादी हैं भले इसी तरह बाज़ें जंजाल बाज़ें चीज़ और बाज़ें गप हालांकि शनि सरमा मरुची मत दावत दाता होती कमाश संगत वजह एडुकेट सईद फैज़ आ रहा कि सईद फैज़ वजह BSO सबक बजंगस्तगी चेयरमैन बूता BSO दौरंदा चेयरमैन बूता वजह सईद फैज़ एक जवान नबिश्तकार एक राइटर है वो एक सोशल वर्कर है बिदा समाजी कारकुन वास्ते और इसी के अलावा सईद फैज़ के जॉब कर गए एक वकील है लॉयर के हाई कोर्ट और बलूचिस्तान तशर्रे वकील अनितहा जानक बीते सईद फैज़ मर्ची जोस्त का नाम बलूचिस्तान बारे और बलूचिस्तान ग्वादर सिटी बारे ग्वादर प्रोजेक्ट बारे ग्वादर माहीगीर मसला निसरा हर चिकस के वाहद पास में आई एच मालूमदारी जूरा और शुमरा सरपत कना जी वजह में नवार वजह सईद फैज़ थे कि तुम्हारा शरफ दा तो मैं दीवान आहते मरुची गिदान TV है मेहरबानी वजह अच्छा वजह एक गप्पे वो शुरू होते बिंदा था मतलब ये जो वड़का ना कि दुनिया इतना मर्ची बांधा है ये डिस्कस हुआ गए कि ग्वादर एक मेगा सिटी है मेगा प्रोजेक्ट है ग्वादर बजान दुनिया है हम अमीर तरीन खितानी था एर बुआ गए और दुनिया था मजन सरमाकारी बुआ गए और पाकिस्तान के अलावा चाइना और इंदगा दुनिया तहरानी नज़र हमें दा सके हैं बड़ी सऊदी नाम वगैरह बड़ी चाइना नाम वगैरह बड़ी इंदगा मुल्क कंट्रीब्यूशन नाम वगैरह भले दूमी नहीं बगा गए तो बेचारे के ग्वादर लस महलूक यकने में पर आपा गिरेगा यकने में पर बिजलियाँ गिरेगा यकने में मिसाल हमेशा के मंगून तो कंटेक्ट करना गाँव तो ग्वादर निश्ते की तरह इंटरनेट नहीं इसते इंटरनेट सहूलत नहीं इसता और देखा सहमी मस्तरें अहम तरह का पेशें के ग्वादर मर्दमानी रोज़गार क्या फिशरीज़ माहीगीर सराएँ ए दुरहा जंजालो आड़ा के मखलूक़ात तनी तो लस मखलूक़ात गृह गुजारी नसरायाँ किस्से जिंद छी हैं तो चों ये खाका या पूटू ये अक्सा तो चों पेशदार हो जाए वजह शमसा मिन्नतवार के शुमा मारा याद को था तो मैं तवारा या कि मैं मानची जोस्त करने गया कि आज जोस्तानी ताल्लुक डायरेक्टली मैं शब्द घुमाई लक्ष्य के ये वह दुरुस्ती का प्रयास था कि मेगा प्रोजेक्ट के प्लान कनक बितगा ग्वादर मकराने बलूचिस्तान वास्ता या पाकिस्तान लेवला ಈಗ ಪಂ ರಾಸ್ತೆ की चाइना मजे में इन्वेस्टमेंट करने गए वो एक पम रास्ते के दुनिया है दुनिया सरमादारानी तवज्जा आज उसने हमें नहीं गए लेकिन दूमी ने माँ एक एवढा विषय ना कि ये जो मेगा प्रोजेक्ट तो ये सी पैक मंसूबा ये दरअसल पब्लिक ओरिएंट नया चुशे मंसूबा नया कि आई तो कमा ये सरपत विवेक के ग्वादरे मतलब इसी के अगामा मखलूक ने बेचारे के इधर निंदू का नहीं इधर निंदू के मर्दमा निवासा धनिंगा तक एचुवड़े पैकेजे एचुवड़े न पो पाए तक इसके तो का नेस्ते हैं कि माँ यारा सरपत विवेक तो लिहाजा माँ शियारा एक के बनाए इसकी में एक प्रोजेक्ट न सरपत न बा या इधे जामनन दे निवास्ता मायगीरा निवास्ता या इधे बुनियादा चे जामनन दे बलूच निवास्ता फायदा मंद भी परचा के ये प्रोजेक्ट के मीडिया पैदा का ईशानी मुतालिका ये कैसे
2000 شروع کیتا نیشیه 19 مثالیں دنینگا تک مخلوق کے لیکن دنینگا تک ارچی کے آیتوں کا چشیں بہتری گندگا نہ آئے گئے کہ مردم آئیسرا تبصرہ گا. چیشی یک دور چیزی ودا چی پیسر ما یک بیان ونتگا کہ وائس آف امریکہ داتگا کہ مطلب فیشن انڈسٹری ہے پاگواجہ کماش ناگمان عبداللہ داتگت کہ آئی گوشے کہ مطلب اسے کہ آدھے کا مسئلہ ہاں چے علاوہ چونکہ ماہی گیرانی کے مسئلہ ہیں آئی یک مثال گپے دیتا ہے کہ ماہی گیرانی واسطہ ہنچو جنجال ایر کرتا گا کہ یک کی وشن کہ ہمیں انلیگل فشنگ بو گا اور دومیل نیم گا کہ ہمیں نرسری کے نیچرل بوتا گا آیا نہیں مطلب رودوم ختم بو گا اور نرسری یعنی جندان حلاس کنک بو گا ہیں یہ شرح کم و سرپدی بدے ہمیں جندے کس سے جند چی ہیں اسی وقت پشن کے دو مشکل ہیں ماہی گیرن دیما یک کہ وہ ہمشن کے سمندر کا کہ ماہی گئے آئیے نسل کشی بہ گئے نسل کشی یہ وڑا بہ گئے کہ سندھا چے ٹرالر قائم تھے بغیر پرمٹا بغیر اجازت نہ میا بلوچستان حدوداً تو کا دریائے شکار کرنا اور شکار کرنے کے واسطہ انچے اور جال استعمال کرنا یہ چرائیہ چے ماہی گئے نسل کشی بھی مثلا یہ خطرناک ہے وائرنے چے گجوئے آئیے استعمال کرنا گفتے بلوچستان سی پشریز آرڈیننس 1971 تو کا منع کنک بیتا اور آبادیں استعمال میں بھی لیکن سالہ چھے بعضیں چھے آؤٹ لاز اور بعضیں دیکھے طاقتور مردمہ یا ٹرالر مافیا گوما تعلق دارا ہمایا پشریز ڈپارٹمنٹ داشت نکن گئے اور بلوچستان 12 ناٹیکل میل ساحلی علاقے تو کو قائم تھے عمدہ فشنگ کرنے تھے تو چرائیہ چے جو سے مقامی ماہی گیر اشان چے بعض تنگا اور اشان روزگار ماہی گیرانی تباہ بیتا شتا اور دومینے مگا یہ جو یک مزن روڈ ہے وہ ادر ڈیپ سی پورٹا چے درائے گئے ہیں اور ایئرپورٹ نے مراؤ گئے یہ دیمی زیر پیاوے دپا چے گھس گئے ہیں دیمی زیر جو اس نے ہماری دپا چے تو دھیمی زیرہ جو ایسٹ بے ما گوشے نا وہ دا یہ روڈ کے بن گئے گوڑا ہمیں مقامی ماہی گیر کے اپنے بلوٹن دریائے گروہ ہمیں روڈ وجہ چاہنی راہ بند بے گئے تو یک حساب یہ پروجیکٹ پانے مقامی مردمانی روزگار چا دستہ بھر گئے یہ بڑی پرابلم یہ روڈا کے دا بند کرنا گئے ہمیں گزرگاہ ہے کہ ہمیں انٹرنس ایشو گوشتے گوڑا ایشی واسطہ دیکھا الٹرنیٹی نہ داتا ہے اس کے دومی جا گئی ہے ہمیں اپروچ پکرنا دریائے بریاں اسی واسطہ آئینی گوشے کسیں کہ گونڈے راہ یعنی گونڈے کھلوٹی تو جوڑ بھی روڈ چیرا چھے ہمیں وڑے راہ یعنی پلاننگ ہستا لیکن مقامی ماہی گیر تنظیم گوشے گمشیں کہ ایک گونڈے رایا چھے ملتی یدارو کائے کو کشتیاں دریا برتنا کنے اور نہ کہ میں آرام سے رہے ڈھننا کشت کنے آگوشیں کہ یہ سجے مارا کم از کم سہ جا گیا 200 کتے گزرگا دیکھ بھی یعنی ڈوریائے ایک علاقے یکی گزروان ہے یکی بلوچ وارڈ ہے یہ سائیں وارڈن تو کا ماہی گیر گوشن کے مارا 200 ہے یعنی کل ٹوٹل 600 فٹ ہے گزرگا بھی تھے اور یہ گزرگا واسطہ کا یہ ہوتی روڈا فلائی اوور بکنا بھی جالا چھے ماہی گیر شد کنا لیکن یہ استے ہوتی پیسے ہم اچھا ہی نہ گئے اور چائنیز کمپنی تو وتی یہ جو ہما کے ماسٹر پلان جوڑ کو تھا ہما اس طرح کار کرنا گئے یہ سلسلے ماہی گیرانی اور گوادر سیاسی جماعتانی متواتر ریلی دخت کا منی وتی جماعت بینتی عوامیہ بھی اسی طرح مزن ریلی کو تھا احتجاجی اور یہ سلسلہ ماہی گیر تنظیم اور دوسرے آل پارٹیز ہوتی کوشش جاری کو تھا مختلف نشست بھی وہ چائنیز ایڈمنسٹریشن وہی گپ جیسے پرائم منسٹر آف پاکستان دیما گوشک دیتا یہ گوادر دورہ کو تھا یہ گپ جیسے جام صاحب حکومت اور آئیے ارچی کے وزراء آیا نہیں گوما بھی گوشک دیتا کہ شاربر اتھارٹی ہے گوما ہوئی گپ جنک دیتا اور گوادر پورٹ اتھارٹی ہے گوما ہوئی گپ جنک دیتا میڈیا ہے بھی بعض کا لیکن رندہ پتہ گوشک ہمیں اسی ڈیزائن چینج کرنا دیتا اور حج بھی لیکن ہنگا تک جو سے چوشیں چوڑے
یعنی آن گراؤنड एचवडी चीजें ने के मर्दम बावर बिका के माइगीरा ने वतर रा पचकन बिका जी हो जा हाँ यग हमी दौरान दरमियान में के तो गप्पन करना गए थे बोले हमी दरमियान के बलूचिस्तान वजीर आला जाम कमाल गुम मुलाकात करते का तो आई वादा करते का इसी पद है इम्प्लीमेंट नबू आई वादा निसरा व गप्पा निसरा तनी किसी तक नबू था ना अंग तक प्रैक्टिकली इचनविता ये प्रॉमिस तो कोटा ये गप्पांचे फील हमें कनक बिता के मसला हल भी लेकिन प्रैक्टिकली अंगा तक चीजें में और रोड बिल्कुल पीजी को मत देगा ही जागे सरत और हमें रोड है तरह चुवड़ा चुसे राय के अंदर ना कि रा पा माईगीरा पचकना बिता के लोगा चे दर गया तो माओ बिजीरा होती तेला बिजीरा और बुरुवंते शिकारा ये बाज मुश्किल तो काया शा कसाने कसाने राह देख भी तक ये कसाने राया शनि मसला हल नहीं उम्मीदें के देन तेरा भी लेकिन अंगा तक नवीता मसला हल नहीं दूमी हमा के इलीगल के तो के काया अमा के दूमी सूबा काया तो ये हमें ग्वादर है लोकल माहीगीर नहीं जागा है शिकार करना के पेशा ऐसे नहीं जागा बूता हमें जागा काया पुतरत या ऐसे मखसूस एरिया या इसने जो बाहर बांग जो ये ना एक कैसे विचार ये पूरे बलूचिस्तान का है ना डामा का है ना गड्डानिया से स्टार्ट करना जी जी ये पूरे कलमते अपर इलाके या कुंडवलीरे इलाके पश्चिमिया जीवनिया इशकानगंज ये पूरे कोस्टल एरिया या हजारानी तादाद मजनी शिप एक आए थे ना फिशिंग वेसल है ये फिशिंग करना लेकिन ये कैसे जो मकामी माईगीर के नश्तगा शनिवार हमें बड़े कानून जोड़ दी था कि वती लोग दफे किनारे बगैर ताकि द्वाजदा नाटिकल मीला एक फासला एयरपोर्ट के इशरी गाड़ी ने से तास्ते इधर देखिए का सख्त मकान ऐशानी फिशिंग एरिया शनि हंटिंग एरिया लोकल नहीं हमेशा बल हम आ कैसे हमें अदा कहाँ हम शनि अदूदा हमारे के द्वाजदा नाटिकल माइले इसी तरह पुतरा और अमदा कना पता है कि मकामी जो कसाने कसाने कश्ती के शिकारा दरद का ईशानी माऊरा लगत दयान तो बल्कि माऊर कैसे पर का हफ्ता 1000 लाख 2 लाख के 6 लाख के माऊरा आदर से माऊर बर्बाद में हमेश ईशानी ट्रालर हमसे चक्का कहते हैं तो लिहाजा ये माऊर भी तबाह गया पता ईशानी जहाँ में चमक जो है ना आवाज कसाना ये कैसे कसाने और मजने तमाम माई का रोपा ये भी कहा माई के ब्लीडिंग प्रोसेस आए ना तो की ग्रोथ कनगाए दनिंगा नो की ग्रोथ बिका ये हंटिंग के टाइम में अभी जो से ईशानी माओर जगह कहते हैं तो चरशिया ये भी के मैं दरियाए तो का माई के नस्ल खत्म बिकता और बाजें अच्छे माई का क्या उसमें तीसरा मजने तादाद ये इतना नहीं आस्ते से नया हुआ या गा रहा हो 10 टका हमें याद तेरा को तो कि ये शनि नस्ल कुशिश हमें वजह से बुआ गई जियो जियो माई के नस्ल कुशी हमें मैं के खतरनाक के मर्द से वो मना है ना पिछले ज़ारे निसा ये वो दुनिया के तमाम कोस्टल एरिया इन तो का ये माहौल दौर दे आपा कनक मना है यानी चुनाइया माई के घेरे के वर्षा जाल या माहौर हमारा किससे मौसम में का तैयार करना बोलते हैं कि ये मौसम एक चीज इस्तेमाल भी और इंच का जो साइज अगर कस्तरवी 2.5 इंचा 1.5 इंचा चिंचो ये बड़ा जो मना कनक बिकता लेकिन ये बिल्कुल जो हम ममनुआ चाले और हमारे के इसी दौर गया गया ये शिकार पाबंदी हमारे में इसे ट्रालर कर गया तुम इसे के आया चुशी परमिट को नहीं क्या बलूचिस्तान दरिया तो का बयान तो फिशिंग करना तो बड़ी खातिर जो शानी जो एहतजाज बिकता और रोचे मच्छी तक बह गए और इलाके बलूचिस्तान कोस्टल एरिया में मर्दमानी डिमांड हमसे कि ये ट्रालरिंग बंद भी ये जो जाल और गुज्जो इस्तेमाल है बंद भी ये जो गैर कानूनी फिशिंग है ये बंद करना जी अच्छा यक गप्पी देगा अंगता यक जीवड़ा यस्ते ग्वादरे आप है बोले मां उसको तो जिसते के 4.5 मेगावाट पावर प्लांट की बिजली वत जोड़ का
پدا گوشن کہ سیلک کو 80,000 ڈیسلینیشن پلانٹ روزانہ ضرورت نہیں خاطر آپ جرنی گڑے ایش ایک کیا رسا گیا ای بو گئے شنسرا یا انچوش اخباری یا خیالی گب بوتا گا ادھر وہ بچہ بازیں جگہ جو ہوتے ہیں ڈیسلینیشن پلانٹ جنک بھی تھا لیکن نہ خراب بھی تھا ناکارہ بھی تھا اور آپ مزید استعمال رہے گا نیا تو انی گوادرہ آپ بوران یا کدیا تک کور یہ واسطے بھی کہ اور بگا چپت جو سے سٹسرا ویرانی ڈیما سوک ڈیما آپ پاس جمع بھی تھا تو بازیں اور بھی تھا اللہ رحمت تو آپ کے مسئلہ حل ہے باقی ادھر پوٹسرا جو کہ ایک ڈیسلینیشن پلانٹ یا چرائیہ سے بھی پبلک یک کسانے تعدادی مستفید رہ گئے. اچھا دیکھا یک طرح ما ایز اے چونکہ تی تعلق سے بی این پی عوامی ہے تو شک نیشنلسٹ پارٹی ہوں تعلق دار ہے بی ایس او چیئرمین ہوں بوتے گئے اور اوورآل تو چی دیست کرت کنے کہ ایش سی پیک بلوچستان رچی دنت کجھے جستا ہے وجہ کمیٹی آواز مشین بھی چیئے فیوچر بارے جس کو تو میں جست کرنے گیا تھا کہ سی پیک اوورآل ایز اے پولیٹیشین منتر جستا ہے کہ سی پیک بلوچستان فیوچر بلوچستان رچی دات کرت کان تئی خیالا کہ چونکہ بعضیں چیز یہ مرحلہ تھا کہ آتا سر بوتا اور دیما کے رہو گئے تئی اندازہ اور تجزیہ چی بود کرت کنا کہ آیا ایش بلوچستان رچی دات کرت کان سی پیک بلوچ محلو کر بچا اگر انچو ٹائم آ کہ سی پیک کے سلوگن بیگ بیتا یا سی پیک کے نام گرک بیتا اسی طرح بعضیں گیدرنگ اور سیمینار اور میڈیا بیتا اگر وقتی سی پیک کے وجہ آچے چیزیں پیشہ برستے ہو ہماری گوشے کے قابل بیتے دیتا کہ دینترہ بھی رسی کہ اسی نام سرا ہمیشہ کے غر اتکدہ آدھرا پنجاب سرا استعمال بیتا اور بلوچستان سرا یک تقدیر استعمال نہ بیتا اور یہ سی پیک والا صرف اور صرف چائنڈ بلائیں یک گوادرہ پرائمری اسکول جوڑ کو تھا وہودہ واقع جند نے انی تازہ رپورٹ رستا کہ وہودہ ارچی کے گنڈو نگر ہو گیا آیا نہیں ایجوکیشن ایز کمپیئر ٹو ادر اسکول کہ دیکھے اچھی اسکول آج یہ نسبتہ بعض جوان بیمار ہو گیا یہ کسانوں کے پرائمری اسکول ہے بلکہ دیما میڈل کرنا اور اسی کسانوں کے پریمیس سے ونڈ کے جا گئے صرف ہمیں جوڑ کو تک اشیاء سے علاوہ گوادر کا یا مکرانہ یا پورے بلوچستان اگر یک ٹکا یہ کار سی پے کا بیتا بڑا شما چوست بکنے کی کجا بیتا اس جگہ ایکسپورٹیں کارے نبیتا سی صوبے تو کا ارچی کے پا بلوچستان شامل بیتا آوا فیڈرل بیوروکریسی کشتگا ٹوٹل پنجابہ موٹر وے جوڑ کنک بیتا باریں چیچی پنجاب تو کا یعنی بجلی توانائی تو کا بعض پنجابہ کار کنک بیتا بازیں چیزیں لہذا انی یہ گوشگائیں کہ یک کول پاور پروجیکٹ ادھر جوڑ کنن تے نی آئیے وہ غائب کہ آئیے وتی سائیڈ افیکٹا وتی نقصاناتا وتی آئیے کانسیکوینسزا لہذا یہ تک ماں گوشت کو نکنا کہ اسی پیک چون بھی کتا پرچہ کہ یک کے تو شیں کہ بلوچستان یک سیاسی بیچینی بھی ہستے اور بلوچستان رائٹ نہیں بھی ہستے بلوچستان مخلوق ہر تک پانا کا مشکلات شکار ہے اور ماں ایسا کہتے ہیں کہ سیکورٹی بھی سوال جوڑ گئی وہ انچو چون جو سے انچو کے سے مضبوط سیکورٹی دیا گا اور انچو فوق کے اٹھتا رہنے گا وہ یک بزنس ہی بھی کتا بزنس ہمارے میں کامیاب بھی کہ یک جاگے پیس بہتے ہیں امن بھی بکتے ہیں امن واسطہ جو سرکاری سطح کوشش ہوئے گئے ابھی ناکافیاں تو یہ یک جیسے یعنی کنفرم ہے چیئے نہیں کہ مردم بوشی کے ہی پروجیکٹ جو تک کامیاب بکت کا اور یہ ایسے رن دومی سوال پاکستان پو چچو پائدہ دا یہ کیسے بعض مشکلیں پتہ کہ یہ پاکستان تو
چوشیں لابی ننشتہ کے برزگیں بلوچستانا یا ایدے مردمہ موقع بدا مو بدا کیا پاوتا بہتری جوڑ کنا بلوچستان صورتحال اشیں کہ ہرچ دپاری کے برزگیں بلوچ دپار ہو گئے اور یہ دپار پچکے رکھ بہ گئے اور دومی مستر صوبہ دپا دیکھ بہ گئے اور دننگا تک بلوچستان گوما بیسرا جو سلوک بیتا یہ چک گندہ ترے سلوک بہ گئے بلوچستان گوما. اچھا جوان تو یک گپے دے کہ گوادر تہا سخت سیکورٹی ہے تی مطلب چی ہیں تو چی کو شکل اٹھ گئے سخت سیکورٹی ہے کہ گوادر مثلاً تو ہوگا امیر گوسبش بیزن جو اسٹیڈیم میچ چاہتے رہے بھی آرمی طرح ہمیں گراؤنڈ اچھے پیسر آرمی ہے یک کستے چوکی لگتا سادے وسطہ باقاعدہ طرح جست کا بھی نامہ جس کا شناختی کارڈ جس کا اگر طرح گون نے شناخت کر طرح باز پریشان کا موٹر سائیکل اور گاڑی والا لینا چھدو دین کا توبشے کے ماں برزا مرجان اٹھلا بروا پی سی اٹھلا یا کوسرا سری بندہ بروا دگارا سلی کنا پورا ہودا جس سے دارا اور جس کنا اگر نہ تو لوٹے ماں جیونی بروا بڑا سہل لگیا طرح دارا یکی سمندر دیما یکی ادھر چھٹی پلی یکی پدا یکی چار جا گیا یک جاگی پدا طرح ہودا کہ گب دے بڑھتے ہیں پدا سے جیونی پانوانا چار بار طرح ہزارا لوٹے کے پسینی بروے بڑا دو سے برا طرح ہودا دارا تو یہ ہر نیمگا جو سے چیکنگ بہ گئے اور چیکنگ عام مردوں میں بہ گئے لیکن ہر خرابی منشیاتی اسلحے تو شہر تو کا آئے گئے تو ڈرائے گئے لہذا عام مردم جو بے قصور مردم جو ہستا اور امن شہری کے ہستا یہ سیکورٹی اثارتوں کو اتارا غیر محفوظ سمجھ گیا سمجھا کہ میں تزلیل بہ گئے اور یہ سرپت بیان کہ پاکستان ہے دیکھیں سونگا انچو چھپ کرنے انچو کے بلوچستان آستے ہیں وہاں اگر پاکستان ارجا کریں اودا نے حالانکہ اودا تخریب کار بھی آنگو گیشتر بلا بلیں واقعہ اور جنگ بھی تگا اودا ریلیجیس ملیٹنسی بھی ہستے لیکن بلوچستان ایک پرانے سلسلے شروع بھی تو ہمینچو جو ہستے ہیں فوجی اتکگا یعنی مردم گوشی کے پورا کشمیر ہیں یا کہ فلسطین ہے مطلب ہمیں فوجی جن کا سیکورٹی نام اسرا ہے مخلوق ہمیشہ انسیکور فیل کرنا گائیں گے اشتر مخلوق نفسیاتی مریض جوڑ بند رہی صاحب آتا ہی کچھ ہمیں بڑے میں نہیں خیال ہے بالکل بالکل انی وجہ تربت تو کا بعض جو سے دوسری بہ گئے نا تربت شارہ انہیں مگا پولیس ہے انہیں مگا لیویز ہے انہیں مگا ریگولر آرمی ہے یہ سجیں طرفہ تربت چارے طرفہ فوج ہے لیکن اشیاء باوجود ہوتا جو سے دوسری نوشتر یعنی کئی لاتے دوسرا آیا کسنے لوگ تو کا عملہ کو تھا اور آیا فیملی مردینہ نے دپ و دست درو بستے کمرے تو کا یرگمال کو تگا اور جنین چک پتا دیکھے کمرے تو کا یرگمال کو تگا وہ پدا کستے دا کے صحبہ پجرا تھا کہ لوگ لٹتا بلوچے مردم یہ لوگ بھی تا سامان پر بھی تا سور زر گود یہ چوڑے چیز شا پش نگیت کا دوزی کو تا یہ وڑے فیدر واقعہ بھی تگا تو انچو سیکورٹی ہے پبلک گنگا محفوظ نہیں سوال یہ کو یہ سیکورٹی ضرورت چی ہاں جوان دیکھیں یک جستی مطلب اس کا نا کہ تو دنیا تک کم چمشان کے بدی نظر بچارے تو گندے کے نو آبادیاتی سسٹم کے حمود ابوتا کہ ہمیں جاگے کے قوما نشکتا آتا آباد کرتے ہیں گوڑا آن یک ہر بھائی ای کرتا کہ مخلوقہ طرح نفسیاتی ٹارچر کرتا یا مہنگائی یا زیادتی گران بہائی کرتا یا کہ ہر چیز کیا یہ افورڈ کرتا نہ کرتا آیا نشودہ شفٹ کنگے اور درک کنگے اور شاید زمین خالی کنگا چھے کہ اوت مجبور ہوا اشارہ چھے در بیان تو چی سرپد بے کہ گوادر ہے تا ہمیں وڑے سازشی ہے کہ ہمیں وڑے پندلی ہے چو امکانات ترگندگا آئے گا یا ان بالکل امکانات چی گندگا آئے گا یہ سلسلہ تو بالکل شروع بھی تھا گوادر تھا جو سے عام مردمانی زمین نہ آدرو سرکار آئے ایکوائرڈ کنگا ہے تیسرا وہ ایکوائرڈ کو تھا وہ کمپنسیشن داتا کہ گوادر ذل لیا
मी वो डायरेक्ट विदाउट एनी नोटिस जमीन जो से ट्रांसफर कनगाया सरकार नाम सरा और अन्य ऑयल रिफाइनरी नाम सरा या के जो सऊदी अरब लगाए नहीं आ इलाके जमीन ना मर्दमा के कल बिरसी दे जमीन अगर सरकार रिक्वायर्ड का भले आउद कलदार दे के वजह मर्दमा जद्दी व पिदरी अराजियता जो द्रो सरकार देख भी तगा और अमेर ग्वादरा अमेर देमा रह गए ग्वादर दीपसी पोर्टा से शुरू हो गए इसी देमा मर्दमानी लोगा ने दे में जमीन बितगा निशानी नाम सर कतो नहीं बितगा एंट्रीज बितगा लेकिन ये भी वस्तुएं बलूचिस्तान सूबाई हुकूमत खत्म कुतगा तो ईशा भी एक कलदारी हो न रस्ता हमें पे माँ जबाद चातानिबल पानवान और जीवनी और ग्वादर तहसील तो का बाजे जागा दस्ता से बरक बितगा और आहिस्ता आहिस्ता वो मर्दमानी जागा मर्दम गरीब आया शर्री दर्द गया वो कम कम बाजें जागा कैंसल अंचे जागा के ग्वादरे मर्दम निंदा या दश्ते इंगुरे मर्दम अत्ता ग्वादरा होती मुल्क समझते गए निष्ठगा यानी 20-20 साल से निष्ठगा आ पूरे एरिया के सेटल नवीता उदा पैश नवीता आयुधा चे मर्दमा पात कन गया और दायरे के डन्नी मर्दमा बात करने के वो पात करना जैसा कि ग्वादर तो का कुछ आड़ाई आ किसने हजारानी तादाद मर्दम उदा जामनिंदा रोजसदो अष्टादो पंचाचे आया नोटिस रसगाए के शुमा पादा है तो माँ ये सरपत बया के सुर या के शनिका निदर डोर इस इलाके चे मर्दम पात कनक बह गया डोरे मकामी आबादी भी पाते कविता मुल्ला बंदे मकामी आबादी भी पाते कविता तो ये सज्जे मर्दम चे पात कनक और दिगे नेमा शिफ्ट करने की कोशिश कनक बह गए माईगीर मुशक बह गए कि शुमा सोरे नेमा गुरु है या शुमा पिशुआ बुरे था पिशुआने एरिया भी हमें पे डन्नी सरमाएदार जुड़ता तो बिल्कुल किसने नवाबादियाती निज़ाम वड़ा इधर मकामी मर्दम कम कमा मुख्तलिफ शिकला पर जोर जबरदस्ती पर लबो लालच पर जर पर दिगे मुख्तलिफ पंदलानी तरीके सरा कम्मा चिस्कनक बह गया और ताकि इधर मकामी आबादी दरबे और दिगे सरमाएदार ब्याया की जमीन कब्जा बिकना वो होती कारोबार बिकना जी वो जमती बात वाद नगर जॉन तुम्हारा सरपदीदा बात चीज़ तरह भले मतलब एक जगह जो कहना चूँकि तई ताल्लुक शायद कॉम्प्रेस जमायतें हैं पता मैं गप्पा कुछ कि तो वत मतलब BSO हूँ लीडर भी उतगे और मर्ची हूँ लीडर है पता सोशल वर्कर हूँ हंसते न सिर्फ तई पार्टी बल्कि बलूचिस्तान था नेशनलिस्ट पार्टी बाज़ फ़र्ज़ करें चूँकि BNA में BNP मेंगल हैं या नेशनल पार्टी हैं या शुमा मरकज़ी क़यादतें या शुमा पार्टी ओवरऑल कारा हैं बलूचिस्तान था तो मौजूदा सूरत हाल इस तरह या गप्पे जोस्ती या गप्पे में शरे ये वर्गुशन के अगर लाते टाइम आनी था कसानी पीरियड ये था सक्का बाज एक चेंजेस या था आ चेंजेस चाहिए बेरोजगारी गुहना चे गोंबूता बलूचारा शोधलापी कोहना चे दे रहे बलूचार शाय के निश्ता आ रहा गोंबूता बोले मर्ची बांधा अगन तो बेचारे कि एक कसानी पीरियड ये था लाते चीज़ा फ़र्ज़ का ईशानी था तई हन्नू यक केश बुआ गए कि मकरा ने था छेदो पेश हजबर नबूते के खुदकुशी हंचुश ज़्यादा बुआ गई 2 महीने मगा तो अगर बेचारा अन्नू के तो वत मिसाल था कि दुजी उडूंगी गेसानी तहा मर्दम सैफ न कि जैसे लोग वाब हैं तो ओदा का दुजी उडूंगी ए पेशा नबूता ए मर्चा कसरत था ज़्यादा बुआ गई सैमी ने बगा किसी न सिर्फ तई मसक शुदा लाशं का पगाएं बल्कि तई तारीख मसक शुदा का नक बुआ गई और देखा मस्तरें का पेशे लेटेस्ट इशू है कि तई बलूचिस्तान यूनिवर्सिटी है इनके से बला है इदारा है क्या इदारे आ रहा दुनिया था हंचू बदनाम करता कि तई हमें मासो गोहारा हमें फैमिलियाँ वंडो हैं कि उधर वहाँ ना आया ना मतलब हेरेसमेंट करेगी और आया ना ताचिनक और वो बला है मर्दमानी इन्वॉल्वमेंट कुड़े ए वड़े कंडीशन और हालत नहीं था शुमे नेशनलिस्ट पार्टी छी हिकमत अमली का या नेशनलिस्ट पार्टी यानी कार तहना रोड बनाए लगे या के सड़कें बनाए लगे गटर लाइन बनाए लगे ये कौमी मसला नहीं तो गो ना गो या इन ना इसे नहीं तरह चीज़ें करेगा शुमे नेशनलिस्ट पार्टी ये बार ये सोचेगा या ना यूनिवर्सिटी सरा BNP अवामी सेक्रेटरी जनरल
وجہ میر اسداللہ صاحبہ باغ اسٹینڈ دورتا جی جی اسمبلیات بھی اور آیا ایک کمیٹی بھی تشکیل داتا اور سنا بلوچا اور دیکھے سنگتا اسی طرح اسمبلیہ برم کٹا اور یہ سلسلہ مکمل طور پر بلوچستان پارٹی اسی گرودارتوں کا گونا اور وائس چانسلر معطل کنک دیتا یا جلدی گرفتار بھی اور آئیے خلاف بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن اور دیگے اسٹوڈنٹس یک مزن ریلی ہم کشتا یقیناً بلوچ نے کمپریس جماعتانی اسی طرح یک اسٹینڈ ہستے میڈیا تا ہستے اور مختلف وڑا گوننگو کہ ایک ایسا مکمل پرسو فالو کر گیا یہ معاملے تو کا بالکل ایک بعض جو ہے انتہائی شرمناک واقعہ ہے کہ وائس چانسلر اور دیگر لاتے پروفیسر اور لیکچرر کہ آیا جو سے اسٹوڈنٹس بلیک میل کتگا اور یہ بلیک میلنگ جو سے انتہائی مزن ہیمیس کرائے میں کہ اسی خلاف پورے بلوچستان چاگرد پوچھتا تھا اور لا مالا یہ گپ یک وتی جاگئی رسی اور بلوچستان نیشنل پارٹی عوامی مرکزی صدر بھی اسی طرح اسٹینڈ ہستے اور خوشدارہ بھی یہ مسئلہ ایرجنک دکھتا اور خوشدارہ یہ مسئلہ خلاف بی این پی عوامی یک مزن ریلی ہے آیو کے سنڈے یعنی 20 تاریخ کا دارک بھی ایک زارشانی پیشدارک بھی خوشدار تھا اور مختلف اسٹیٹمنٹ کنڈا سے پیدا کا باقی جہاں تک کہ وقت تو کا بلوچستان خودکشی ریشویں تو انتہا حیران کو نے وہ تمدہ گوادرہ روز سیسے روچ متواتر نوجوان مردمہ خودکشی کتا پسچینیات و نظرآباد تربتا اور پنجگورہ اور مختلف علاقے ہیں یہ ایک بلائیں فرسٹریشن ہے کہ میں یک اگر انسان اسٹیٹ نیماچاری یا مایوس بھی پولیٹیکل پارٹی نیماچاری مایوس بھی ہوتی چاگردہ ہوتی فیملی چاری مایوس بھی چیز درو انتشار تو کایا ادا کیستے ہما مردم کے ذہین ہے مطالعہ یا حساسی وطارہ بلکہ سنبھالت کچھ کنگائیں لیکن اگر کم ذہن مردمی بھی گڑا ادا مایوس بہ کے گنجائش باز پرچہ کی بالکل یک ان سیولائزڈ سوسائٹی ہمارا نشتگ ہے اور مہنگائی وتی آخری عدہ تک رستہ یقیناً شدلا بھی ایک انچی چیز ہے کہ مردمہ سے خودکشی نیمہ بارت کت کا یہ ملک تو کا یہ حکومتہ چے پیش وہ ڈالر جو سے 64 بیتا یہ ڈالر 180 بھی برد شکا رستا نی یک ملکی تو کا اماز کلو کے صدا بے جی بڑا آودہ 200 کلدار کمائنوں کے روزانہ 200 کلدار مزدوری کنوں کے چی آل بھی اگر یک نوجوان بچک کے لوگا ہوتے ہیں یہ گوار ماں ای کستر امرات مشتگن تو چارہ شدی گا آیا ورگا پوچھنے لامالا یہ سر پر خودکشی رسی یک بلائیں معاشی بحرانی توکائیں یہ ملک ہر یک مردمی دومی کر رہے وام و بدل لوٹ گئے روزانہ ہمیں وڑے سلسلہ بہ گئے تو یہ ایک مایوس کنی چیزیں بلوچستان معدنی مسئلہ سے مالا مال ہے لیکن یہ وسطانی کنٹرول دل میں دستا ہے اگر یہ وسائل بلوچستان بلوچ جند دستا بھی نا مرچی یہ صورتحال مارا دین پانی نہ بھی تگا یا کی وجہ کہ تو ہمیں خودکشی کم ہوگا پایا کہ بے روزگاری سرانو اسی خودکشی وہ دے رہے ہیں سوری وبخش کے بے روزگاری وہ دے رہے ہیں بوتا بلے تو اگر کم ہو بیچارے کہ اسرائیل یا گوستا کے گوستا بیچارے گوڑا کستان چو بوتا کہ آئی ہوتی مطلب اپوز مردمانہ نفسیاتی صورتان چوش بلیک میلنگ یا ہیریسمنٹ اور ہمیں وڑی چیز کرتا کہ آدر مخلوقات پا خودکشی مجبور بوتا آہستہ آہستہ آیا ای بابتا شما کسی جیڑتا کہ میں بھی ہنچے چیزی بوت کرت کہاں یا اینا دو مہینے وگیشے کہ تی تاریخ رہا ہوں مسخ کنک بو پیش دارا بو گئے بلوچان مختلف ہیں قومانی تا یا مذہبانی تا ڈیوائیڈ کنک یا بحربان کنک بلوچ قوم ہوتی ایک شاندار تاریخ ہے
या एक गैरतमंद कौम है और ये वड़े के हरकत के मौजूदा दौरा बह गया ये वड़े कभी भी मैं बलूचिस्तान तारीख तो कच्छो नवी कच्छो तो पेश तो बलूचिस्तान वती एक बाज बेहतरीन तारीख के आई तो इंसान इज्जत और जालबोले खासतौर पर जालबोला इज्जत निगाह चारक और आइए एहतराम करना ये इंतहा जरूरी बिता मर्ची जो जालबोले को मर्ची के कनक बह गए ये एक इंतहाई यानी कि बेतहजीब ज़हनियत है और अजीब मर्दमा ये मुल्क तो का आएगा यहाँ एक मर्द में इंचो लाई की मवी क्या होती हमारा असाइनमेंट या हमारा पोस्ट सरा के निष्ठा हमारा ओहदे हमारा कुर्सी है आइए इसी के एहतराम मवी और आइए होती जिंदे शख्सियत एहतराम मवी बड़ा जाहिर है कि ये मतलब है कि आयक नौके बिगड़ा हुआ नेगेटिव तहजीबिया से दर्द करवात का और ऐसा दारे के वास्ता यकीनन मारा वती दोबारा गौर कनक कपी और तैयारी कनक लूटी जी वजह मैं नवाती माँ हमें आखिर यक्की मुख्तसरन जवाब दे बहुत पासम दा हल्ले हालास बुए हैं तो हमें गप्पा को शिकायत है कि फर्ज कम बाज़ चीज़ें तो एक वकील है तो ताल्लुक को अदालत तानी था तो गिंद गए तो ची विषय के पाकिस्तान है अदालत तानी था 5% इंसाफ होगा ये भी है कि मखलूक तर रसी अदालत तानी था या कदिया तक तो इंसाफ बह गए बाज़ गरीब मर्दमानी को माँ पर्चा के मुल्क तो का ऑनेस्ट जजेस भी हस्ता ऑनेस्ट जजेस कुर्बानी रह गया कि सुप्रीम कोर्ट या हाई कोर्ट या जाले लेवल है लेकिन दनिका तक ये बड़े एविडेंस मौजूद है पाकिस्तान में मौजूद हिस्ट्री तो का भी कि अदालत में सरा देखिए वाज़े कुव्वत डोमिनेट कि वती जस्ते मनपसंद फैसला चा अदालत च लोटा भले उम्मीद करें कि पाकिस्तान जुडिशरी वती इंडिपेंडेंसी वास्ता जोत का कि पाकिस्तान वकील भी शर्रे मुनज़्ज़म शिकलिया अदलिया आज़ादी वास्ता अदलिया आज़ादाना फैसले वास्ता पेशाओं जोत को तक अंगाओं का लगाया और उम्मीदें के बेहतर वक्ता अदलिया वतारा आज़ाद का मीडिया तो मुकम्मल कंट्रोल है अगर मीडिया आज़ाद भी और पता ही मुल्क का इलेक्शन शफाफ देवा तो ये मुल्क तो का बिल्कुल बलाएं तब्दीली का है भले जब तक अदली आज़ाद मवी मीडिया आज़ाद मवी और इलेक्शन शफाफ मवा तो ये मुल्क के बेहतरी है ख्याल करना द्रोगे नवार वजह एडवोकेट सईद फैज़ साहब के तुम्हारा वाहदा शरफदा तुम्हारा बाज़ चीज़ें सरपदीदा शरफंदा इशत में दीदगी संगत बलूचिस्तान नेशनल अवामी पार्टी मरकज़ी कमेटी रुकन और गवादर एक जवान सोशल वर्कर के हर वादा गो गवादर लस महलों के जीड़े हो जंजालानी तह गोने गो वजह सईद फैज़ मिन्नत गिरा कि आई वादा तुम्हारा सरपदीदा तो आई गोशा के मतलब ऐसे कि यक कपी वैसे के माहीगीरानी मसला इस तरह के माहीगीरानी इस तरह के हमारे के ज़रे तहा हमारा जागा के आस्था के आहानी इस तरह इन लीगल मतलब दन्नी ईदग सूबहानी है कि ईदग जागहानी काया मर्दों हमारा बला बला शिपिश गो ये जागहाँ काया होती शिपानी इस तरह ये जागहाँ गिरा और हमें के ग्वादर लोकल माहीगीरा ईशानी राहम बंद करना और दूम ये ख़तरनाक तुरसनाकें का पेश है कि ईशाना होती होती एश हमा जींगा या कि इंदगा हमा के कीमती मायबूतगा के ईशानी हमा ज़रिए माशिश तो कुछ एश के ईशा ज़रूरत दूम जगह रहा दाता आहानी नस्ल कुशी बिजा बू बगाएँ और दगा एक अहम तरी मसला के इम्पॉर्टेंट मसला है कि हमारा रोड़ा क्या बंद गया दग्गा सड़क का क्या बंद गया हम राह के एंट्रेंस बूता के ज़रा रहोगे वास्ता आप माहीगीरन वास्ते एक मुश्किलात एक जंजाले के इसी वास्ते है अल्टरनेट ईशा एर न करता बेगिन दे के सी पे ग्वादर एक बलाही प्रोजेक्ट बेगिन दे के ग्वादर दुनिया था वेस्ट बे नाम सर एक शर्रें प्रोजेक्ट जानक हो गए और हर जगह इसी मशहूर गब्बू हो गए बेगिन दे के बांदा इस रोशनाई निशारों ये चीज़ी पर जोड़ भी भले अगर वाह दौर हालात हमें वड़ वश गए कि पर बलोच मखलूका पर लस महलूका न इसी अन्नू तो के फ़ायदे के हंसते हैं और न के बांदा इश पर बलोच लस महलूका ते रसीते और बीते हैं
دیوان وحد پاسم دا اثر وہ ہیں عمران بلوچ پروڈیوسر موار شمس الدین شمس رضا بدایت اللہ باوٹے. زبان انسان پجارنت ہمیں ہترا ہر کس خبر کنگ لوٹی بلوچ زندمان راجی جیڈ سیاسی جیڈ چاگردی جیڈ لفظاں کیوں نفسیاتی جیڈ ہاں اوار ایندگے تکپانا دانی سرا تران کنا گو لس محلوں کا اگو بلوچ کا واسیں زانت کاراں یاد میں دارت بلوچی مراگش تران ماں میگوش میں ہوتی گیدان ٹی وی دل گوش تران مراگش مہمان حیال حبر آہنی وتی جندے گنت گدان ٹی وی اتفاق کنک علمی نائند گدان ٹی وی وتی چاروں کو گوشتاروں کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتیہ پر نوشتہ کار و قواس سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و حبر کنگ موقع و اثراتی دنت. درود و درہبات بلوچ راجہ شرف مندہ انسانی تاریخ اگما بچارا گوڑا انسانی تاریخ دو تہرانی تہا باہر رہیں یکی ہما کے نبشتہ کنگ بوتا اور یکی ہما کے چا نبشتہ چی پیسر بوتا بزا انسان ہما وحدہ کے نبشتہ ہی جاگا سر نبوتا تک نبشتہ ردو بند و راہ بند ہیل نکورتگن در نبرتگن گوڑا آئی بزا ہما کے نبشتہ نکورتگن راج دفتر گوڑا آپ کے مرچی باندہ کے آئی پٹر لوٹ کنا گوڑا آئی گوشند کے آرکیالوجی بزاں بلوچی گوشند کے ڈم زانتی بزاں آثار قدیمہ آرکیالوجی طرح زندگی ہما پہنا دنی سرا ہما راستیانا تی درشان کن تو دیما کاری کہ آ ریٹن بزاں نبشتہی شکلہ نبشتہی رنگ و دروشمان نبوتگاں بلوچستان یک کوہن و قدیمے جگہ ہے کہ آئی تہا بازیں آثار قدیمہ یا کہ ڈم زانتی ہستاں بلے بلوچستان تہا اے پیڑا چنچو کار بوتا یا چنچو کار کنگ لوٹی آرکیالوجی جند چھیے آرکیالوجی پر راجہ چنچو ضروری ہیں ای بابتا مروچی ما دعوت دا تگ میں سنگت وجہ شاکر نصیر وجہ آرکیالوجی میسٹر شیخ قائد اعظم یونیورسٹی اسلام آباد کرتگا پدا آئی ایم فل چ پشاوری یونیورسٹی اور انو آئی پی ایچ ڈی آخری مرحلہ بزاں تیسرے پٹو لوٹ رہے ہیں منتوار وجہ شاکر نصیر کی تمہارا شرف دا تو وحدہ مطرح بندہ تا یک جستے کرنا کہ آرکیالوجی زندہ کم ہمارا سرپت کرنا ہے اور دومی سے کہ آیا آرکیالوجی ہسٹری ہے یا کہ راج دفتر ہے یا آرکیالوجی اور راج دفتر تھا فرق ہستے ہیں. مہربانی شمس بلوچ وجہ تیباز مہربانی اول گپ ہوئی ہے کہ آرکیالوجی ماں کے بلوچی ٹرو کی گوشن تھی دم زانتی آرکیالوجی ارے پدا یہ کہ آرکیالوجی اگر ماں پہچارا کہ آرکیالوجی تاریخ واسطے سکا کون ہے اور آرکیالوجی شما ادھر شروع بھی تھے کہ آرکیالوجی اور ہسٹری انچوشاں کے تو مطلب یہ دوئے نا انو تو جدا کرتا گا ڈسپلن ہستا لیکن دوئے یقین چیزیں باہر اور آرکیالوجی اور ہسٹری تہا اگر تو پچارا چیزیں یونیورسٹیاں نہیں تہا جیسا کہ تو امریکہ تہا پچارے یا کہ لندن تہا پچارے یا کہ انو میں کہ پاکستان تہا پچارے اور ہر ایک نو وتی جگہ ڈسپلنز ہستان مثال کے طور پر ہسٹری وتی ایک ڈسپلن ہے یونیورسٹیاں نہیں تو کا اور آرکیالوجی وتی ایک ڈسپلن ہے اور ہمیں ڈولا انتھروپولوجی بھی ہمیں ایک وتی ڈسپلن ہے نو ایش ہے کہ آرکیالوجی ہما ادا کے ماں سے شروع ہوئی کنا کہ آرکیالوجی سے جاگے شم باہر کرتا یا کہ ماں گوشن نے کہ سنگے دور یا کہ پتھر کا دور اسٹون ایج کے ماں گوشن دو میشن کے ماں گوشن نے برونز ایج اما ٹائم ماں کے انسان برونز یا کہ میٹلر وتی کارمرز وتی ٹولزانی خاطر بنائیں لگے خاطر کارمرز کو اور سیمی شاہی کے ماں گوشن نے کہ پدا آئرن ایج ہما دور کے پدا انسان آئرن یا کہ آئن کارے سرا وتی ہر چیز کے ٹولز وغیرہ بنائے تھے درو آئین سے بنائے تھے آسن سے بنائے تھے یہ آرکیالوجی سے بارم اور ہسٹری تو کو یک باہری کہتے ہیں کہ مطلب ہسٹری کو یکیں باہرا وہ آرکیالوجی کہتے ہیں آ کے کہتے ہیں آئرن ایج ہیں
اور باقی کے دو کے باہر کے کہتے ہیں آرکیولوجی ہے کہ ماں پیسرا کے گو یا کہ پتھر کا دو یا کہ سنگے دوریں یا کہ گوشنتی دومی کے برونز ایج گوڑا ای دو نا بیسیکلی آرکیولوجسٹ ڈیل کرنا اور ہسٹورین زانیکار بیسیکلی ہمیشہ کے ہر چیز کے میں کرا ہسٹری ہستے ہیں ریٹرن شکل تھا ہسٹورینز پدا گمائی کار کرنا آئینی انٹرپریٹیشن ہے سرا آئینی پٹوکول ہے سرا جیسا کہ اگر ماں ہسٹری جندہ پچارا ہسٹری جندے وتی جندے مانا چاہیے ارچیکا کے ریٹرن ریکارڈز ہستیں یا ریٹرن ایونٹس ہستیں ایشانا ماں ہسٹری ہو شام مطلب ایک پیریڈ اس طرح بھی بوت کا اور جنرلائز بھی بوت کا کوئی بھی ایک اسپیکٹ اس طرح بوت کا تو آرما ہسٹری باہر ہو شام لیکن آرکیولوجی تک ہم یہ چیز رد بدل ہستے ہیں آرکیولوجی وہ یہ کہ ہر چیز کی ہسٹری کے انسان کے شروع ہوتا کہ ماں گوشن نے کے تقریباً 25 یا 30 لاکھ کا پیسہ آرکیولوجی کو گمائی ڈیل کرتے ہیں یہ بیسیکلی دو تا فرق ہمیں چیزیں ہیں جی وجہ اچھا تائی گوش کے مطلب ہے کہ آرکیولوجی سے آئرن ایج شروع بھی یا کہ بیسک چیز سنگے دورا درہی نہ چگو آرکیولوجی وجہ سے ہی باہر آنی تگون بھی تھے نا ایشانہ ماگوشان کی ٹرائیفائٹ تھیوری یا ہسٹری ریشن کے سے جاگے باہر کرتا ہے نا یا کہ وہ ایشن کے پری ہسٹری ماگوشان یا کہ پری ہسٹری تھا پتہ ایشن کے ہر چیز کو کہتے ہیں کہ میں پیلیولیتھک وغیرہ دور کہتے ہیں پتہ مزید پیلیولیتھک کا ریشن دیگا سے باہر تھا باہر کرتا یہ دورہ پتہ پری ہسٹری تھا کہتے ہیں دومی میں کہ پروٹو ہسٹری کہتے پروٹو ہسٹری ہمائے کہ میں کہ چیزیں ریٹن ریکارڈز وغیرہ ہستا جیسا اگر ماں میسوپوٹیمیا تھا پچارا ایجپٹ تھا پچارا یا کہ انڈس تھا پچارا میں کہ چیزیں ریٹن ریکارڈز ہستا جیسا انڈس سیولائزیشن کے ایک بنائے ہوتی سیولائزیشن نے بوتا سب کانٹیننٹ ہے آئی ہوتی ایک ریٹن اسکرپٹ ہی بوتا انڈس اسکرپٹ نام ازانک بھی تھے اور ہم چکے میسوپوٹیمیا ہمارا گوشا آئی ہیروگلیف یا ہوتی ایک رائٹنگ سسٹم بھی بوتا کہ تقریباً 3500 BC کے ماگوشن نے کہ 5500 سالہ پیسر شروع بوتا ایجپٹ تھا وتی ایک یونیفارم ایک رائٹنگ سسٹم بھی بوتا ابھی ہنچو تقریباً 2800 یا 2900 BC کے ماگوشن نے کہ آلموسٹ 5000 سالہ پیسر شروع بوتا یہ دورہ پتہ اچھی کے کار ہستے ہیں بیسیکلی آرکیولوجسٹ کرتے ہیں اور شاہی علاوہ پتہ ماگوشن نے ہسٹورک فیز ہمائے کے آنی تھا ریٹرن ریکارڈ اسٹارٹ بنتے ہیں کہ انسان نے بشتکاری شروع کرتے ہیں انسان ہوتی تاریخ وقت لکھک شروع کرتے ہیں جیسا کہ اگر ماں سب کانٹیننٹ تھا پچارا یا کہ میں کہ ہمارا ڈیٹ کے کہتے ہیں کہ انسان ہوتی تاریخ وقت لکھک شروع کو وہ تقریباً کہ 1500 BC یا کہ 1200 BC یا کہ ویدک ایج شرح انڈیا تھا اور شمود انسان ہوتی تاریخ رد و بدل ہر چیز کے کہتے ہیں انسان زندے تھا ہر چیز کے استعمال ٹولز وغیرہ ہستا ہے گیس جاگا وغیرہ دورا کاروبار ریٹرن ریکارڈ وغیرہ ہستا دوران نبشتکاری شروع کرتے ہیں گوڑا پتہ ہسٹری بیسیکلی ہر چیز کا کہتے ہیں ہسٹورینز اور شامی در شروع کرنا 1500 BC سے وغیرہ تنا ہر چیز کے ہستن جیلا کے میں کہتا تانے دا مرچی ہسٹری کہتے ہیں ہسٹورین تانے دا کے کار کا نام اور ہر چیز کے ہسٹورینز جی وجہ اچھا تو کمو دیکھیں ایک سرپدی بھی دیو کہ سنگے دور براؤن ایج آئرن ایج ایشن تو چونگی شین ایشن کمو کسانے تعریف اش بکن کہ کجا تو مطلب سنگے دور گوشے کجا براؤن ایج اور کجا آئرن ایج یک کہہ رہا گوشاں کہ میں کہہ رہا کہ کہتے ہیں یا کہ سنگے دور ماں گوشن نے پری ہسٹری کے گوشن نے کہ ماں پیلیولیتھک کی گوشن پیلیولیتھک بیسیکلی پتہ گریک ٹرم ادھر آتا گریک گالبندی کے ماں گوشن نے آپ گوشن تھی سنگے جندارا گوشن یہ ہما دور بوتا کہ انسان ہوتی ہر چیز کے اوزار بنائیں تھا ہر چیز کے استعمال چیز بوتا اندروش سنگا بنائیں تھا جیسا ماں گوشن نے ارگ بوتا یا کہ چاقو بوتا یا کہ ڈکی بوتا یا کہ دیکھا ہنتوڑی چیزی بوتا یہ دورا سے انسان سنگا بنائیں تھا اگر ای کہ جانور ہے کہ کشتا کو جانور ہر چیز کے ٹکر کرتا دورا سنگے اوزار بوتا دورے تھا انسان نظام تھا کہ آئرن ایک چیزی ہستے یا کہ برونز ایک چیزی ہستے کہ شاہی من جیسا ہوتی واسطہ چاقو بھی بنانی ہے ڈکی بنانی ہے کتوڑی بنانی دورے تھا مطلب یہ چیز نبوتا گوشن پری ہسٹری ایک باہری کہتے ہیں پیلیولیتھک کے گوشن سنگے دور اسی سے دور بوتا گم یا کہ پیلیولیتھک بوتا بالکل پرشائی بات میزولیتھک میکرا نیولیتھک بوتا برونز ایج ہما دور بوتا کہ انسان ایک تقریباً کہ کہتے ہیں 3000 BC کے گوشن 5000 سالہ پیسر شروع ہوتا دنیا تھا چیزیں جا گیا مختلف ڈیٹا ہر جا گیا نو پتہ ہی ہما دور بوتا کہ انسان ہوتی ہر چیز کے اوزار چیز بوتا جیسے چاقو بوتا دیگے چیزیں بوتا آگو برونز بنائے تھا برونز پدیشن کے ایک میٹل کے کہتے ہیں میکر ماگوشن آسن ایک شکل کے کہتے ہیں کہ او دا انسان ہوتی ٹولز بنائے تھا شمیچی بنائے تھا یہ دوران ہم برونز کو شام اور میکر سیولائزیشن کے کنسپٹ کے کہتے ہیں تہذیب اور شامی برونز ایج شروع بھی تھے دنیا تا تہذیب اور شاہی علاوہ کہ اگر میں پچارا گوڑا آئرن ایج کے مگوشن نے سیمی باہر ہیں تاریخ میں گوڑا ہما دور بوتا کہ انسان باقاعدہ آسن سے ہوتی چیزاں بنائے تھے آسن چونکہ سے برونزا ایک شتریں ایک پائیداریں چیزیں کہ آئی مضبوطی گیشتے رہیں آئی تیزی گیشتے رہیں اور آئی ڈیوریشن یا کہ آئی لائف اسپین گیشتے رہیں ہمیں واسطہ انسان ہے مطلب اس سے ہی دور بوتا گا دوار بوتا گا
منور. اچھا یک گپی ہمارا وش کہ میں یک راجی ہاترا یا کہ بلوچ بلوچستان ہاترا آرکیالوجی اور زشت بس امپورٹنس چی ہیں آرکیالوجی وجہ بلوچستان تھا تیسرا کہ اگر بلوچستان تو کا آرکیالوجی سر کار کے نبوت کا کس مطلب یہ بلوچستان تھا مطلب آئے گے تیوشنتی ہوتی آئے گے بھی ہم تیوشنتی نہ سوچ کے بلوچستان تھا برین بلوچستان کے وڑیں جاگا ہی ہستے یا کہ اے وڑیں آ وڑیں اگر تاریخ با پچارم یا کہ چاہے پرجنز بوتا گا یا کہ عربز بوتا گا یا کہ ہر چیز کے مطلب ہسٹورینز بوتا گا ایشان بلوچستان کے تاریخ نوشتہ کرتا گوڑا ایشان بلوچستان دارا یک نیگلیکٹڈ جاگا ایک کنسیڈر کرتا مطلب ایشان کہ بلوچستان دے تہا کسا بھی نہ گوشتا کہ من بریں ہوتا کار پکن یا تاریخ سرا یا کئی چیزیں سرا پرچہ بلوچستان جیوگرافی سے شروع ہمیں وڑا بوتا کیونکہ بلوچستان جیوگرافی کے اگر میں پچارا ہوں واقعی الیگزینڈر یا کہ سکندر اعظم کے شمدہ گوستا ایک باز ٹوٹ ہوا شمدہ پرچہ شمی جیوگرافی وجہ اور بلوچستان ہے کہ کسی کے مردم نہیں آئی جیوگرافی کا سرپت بوت آسانی پر بوت ناکام گوڑا چونکہ پتہ یہ ٹیم با کہ سب کانٹیننٹ تھا کہ انگریز کے دور ہستت گوڑا امی دور تھا کہ بلوچستان تھا پر آرکیالوجی کے کار شروع بوت گوڑا اشرا ماگوشن تک تقریباً 1800 ابتاد پنچا کے دا کار شروع بو بلوچستان تھا باقاعدہ کھدائی کنک شروع بو اور سروے کنک شروع بوت ایک کار درسا ساری ارچیکا کے کینٹ والا ہے کہ میجر ہستے تھا بریگیڈیئر ہستے تھا یا کہ وہ آرمی ریلیٹڈ ارچیکا کے مردم ہستے تھا درسا پیسر گوڑا ہمیں مردم کاران شروع کو بلوچستان تو کا آرکیالوجی ہے اور ایک کار درسا ساری پسینی اور گوادرے یا کہ میکر ارچیکا کے کوسٹل بیلٹ ہستے گوڑا شمد شروع کنک بو اولی سائٹ کے عیشت کے سروے کے کنک بوتا ہے کہ خدائی کنک بوتا گوڑا مگوادر گوشانی ستکگین ڈور نامہ ستکگین ڈور ہما جاگایت کی چیز باقاعدہ اجدہ صدو ابتادو ہفتہ بعد میجر ای موکلر یک مردی ہستت گوڑا ہمیشی خدائی کنک شروع کو گوڑا اسی طرح پتہ ارچیکا کے سامان وغیرہ درات نا گوڑا ٹائم نظام تک یہ سامان چیئے گا بل ایشا ہمیں سوچت کہ بلوچستان تاریخ سکا کون ہے اور چونکہ کوسٹل بیلٹ ہے گوڑا ہمیشہ ہمیں سوچت کہ واقعی یہ کنچی چیزی بوت کا یا کیا ٹائم فورٹی بوت کا یا کیا ٹائم یا مطلب چاونی بوت کا یا کنچی چیزی بوت کا شاہی علاوہ کہ بلوچستان تا گوڑا پتہ آستا آستا رندہ کے ارچیکا کے کار شروع بوت یہ دیکھے کہ مردم ہاتھ تھا گوڑا جیسا کہ پتہ شیشہ نہیں تھا مستر مشہور مردم ہے کہ میں کہ رکھے تھے سر اورل اسٹائن ہے سر اورل اسٹائن بیسیکلی انگریز ہوتی کارے واسطہ بلوچستان رائے دیں سروے خاطرہ کہ بلوچستان تاریخ چیئیں بلوچستان جیوگرافی چیئیں بلوچستان کلچر چیئیں اور بلوچستان ہر چیز کے امپورٹنس سے ہستے ہیں کلچرلی جیوگرافیکلی تو ایشا ہمارا معلوم پہ کام اور چونکہ اورل اسٹائن باقاعدہ ہمارا ٹائمات اشترے سرا یا کہ ہر گوکانی سرا یا کہ ہر چیز کے ماگوشن نے کہ گوڑائے سرا باقاعدہ یہ ایریا نہیں تھا سروے کو 1904 کے آئی اولی پتہ تھی سروے باقاعدہ پروپری آرکیالوجیکل سروے آئی شروع کو گوڑا آئی سروے دوران آ رسک کا بعض سائٹس رستے دا چونکہ آئی سروے اولی سر لیمیٹڈ ہے گوڑا آئی شی مطلب شروع کو شپشین لورالائی وغیرہ کوئٹہ پتہ نوشکی خاران کمو ہمیں بیلٹا پتہ گوڑا واپس آشوت گوڑا چونکہ پتہ آئی تقریباً یک اچھا خاصا 50 پیج یا کہ 55 پیج ایک رپورٹ پبلش کو ہمیں تو دمبانی سرا سائٹ آنی سرا گوڑا شاہی پت کہ یہ رپورٹ کے پبلش کو رپورٹ اپت گوڑا دنیا ہے کہ دی بلوچستان تا انچو سائٹ ہستے ہیں بلوچستان ایک امپورٹنٹ ریجن ہے اور ہمیں دورے نے تا گوڑا پتہ یہ دیکھی دماغانی تھا سب کانٹیننٹ جیسا کار بو گئے جیسا اودا ما کے گوشن پنجاب تھا بدھسٹ سائٹ سرچ کا کیا تھا بدھزم ہے وہ ٹیکسلائز رکار بو گئے سر جون مارشل ٹیم بائی ڈی جی آرکیالوجیکل سروے آف انڈیا گوڑا ٹک ٹاک کار ہے شرین طریقہ یہ جوانی دماغانی تھا پتہ یہ طرف گوڑا پتہ ہمی دوران ہڑپا کے ماگوشن نے انڈس سیولائزیشن ایک بلائیں میٹروپولیٹن سٹی بو تھا آئی تیشنتی دریافت بو شاہی علاوہ موہنجو داڑو کے لاڑکانہ سندھے تھا ایک سائٹ ہی ہستے ہیں انڈس سیولائزیشن مسترین سائٹ ہیں تنجری رپورٹ بو تھا گوڑا ہائی کی ڈسکوری بو گوڑا ایشانی سر کے کار کے شروع بو گوڑا تنجری پتہ یہ سیولائزیشن ہے کہ ارچی کا درات دریافت کے بو تھا ایشانہ سمجھانی آئے کہ یہ کجام تہذیب ہیں سب کانٹیننٹ دراتا ایشان ہمیں سوچت کہ مطلب ایش الیگزینڈری آئے گا پیسر دوری ہے پرچہ اگر میں پیسر پچارا کہ تقریباً 7 سالہ پیسر بلوچستان ہے یا کہ اچھی کا سب کانٹیننٹ ہے ہر چیز کا مطلب ہسٹری بوتا آگو الیگزینڈر ٹریس کنک بوتا مطلب الیگزینڈری دورہ برک بوتا کہ ماگوشن نے تقریباً 2300 یا کہ 2400 سالہ پیسر برک بوتا کہ مطلب یہ خطہ ہسٹری ہیش ہیں لیکن چونکہ انچو کے آرکیالوجیکل سائٹس کے دراتا ہیں دم دراتا ہیں گوڑا پتہ ایشان دیس کے یہ ادا ایک بلائیں سیولائزیشن ایک وسطہ ایشانتی عراق وڑا یا کہ گوشنتی مصر وڑا بلائیں سیولائزیشن ایک وسطہ گوڑا ہمیں سیولائزیشن کے درات گوڑا ای سیولائزیشن درائے گا بعد پتہ ایشان نظام کی سیولائزیشن ایک بلائیں سٹیز ہستم ضرور اشارہ کونتری روٹس بھی تھے گوڑا کونتری روٹسانی پٹا کے خاطر گوڑا شان بلوچستان تا سروے کو خیبر پختونخوا تا سروے کو پنجاب تا سروے کو گوڑا ای سروے دوران نشان مختلف سائٹس رستا پتہ بلوچستان چونکہ ایشن کے
स्ट्रेटेजिक लोकेशन ये तहाँ है तंजीरी अगर दुनिया था बेचारे मतलब हर जगह के क्राइसिस भी हो गए तुरंत स्ट्रेटेजिक लोकेशन जानी वजह हो गए या के रिसोर्स जानी वजह हो गए और बलुस्तान था पता मतलब ये दो ही सही चीज हस्ता के बलुस्तान अर बला ये कोस्ट हस्ते समंदरी हस्ते के तो मतलब समंदर थ्रू अभी ट्रेड कोर्ट करने शाही अलावा तो मतलब बलुस्तान स्ट्रेटेजिक लोकेशन है बेचारे को सेंट्रल एशिया भी कनेक्ट भी हो गए वो ईरान भी कनेक्ट करना गए शाही अलावा बलुस्तान चीशंती इंडिया और फारसा दरमियान कनेक्ट करना गए वो अफगानिस्तान कनेक्ट करना गए और वो अरेबियन गल्फ है या कि पर्शियन गल्फ है वहाँ भी कनेक्ट करना गए चूंकि एक इम्पोर्टेंट इंपोर्टेंट लोकेशन ही स्ट्रेटेजिक लोकेशन ही सरायत बलुस्तान गुड़ा हमी वजह बलुस्तान रिसोर्सेज भी बाजत परचा कॉपर भी हस्तत मिनरल भी हस्ता गुड़ा हमा दौरान मखलूका रबी ये चीजें कार बूतगत 5000 साल सारी मागुशन या कि 7000 साल सारी गुड़ा मखलूका ये चीजें भी कार बूतगत गुड़ा बलुस्तान था जी वजह पे तो गोशा कहते कि अवली सर के कारबूता आर्कियोलॉजी सर हजदोमी सदी हमें के सुतकगिन डोर गुआदरा पता आखिर तो मिचने मिसाल उन दागो मोहन जो दड़ो है भले पता देखा एक जगह में वन तक के 900 हफ्ता दोनोहा के पाकिस्तानी में आर्कियोलॉजी डिपार्टमेंट गो फ्रांस जान वगैरह के पट्टो लोड करते गए मेहरगढ़ है सर के मेहरगढ़ रखे दर के उस कुछ की हजरत ईसा चे 7000 साल सारी है मतलब इधर बोलो ईश आबादी बूत है एक जिंदगी बूत है या राजबूत है इसी बारे तो चे विषय चे सरपदी दाद करें बिल्कुल ईशन के पता तकरीबन आया मोहनजोदड़ो कौनते रहे या मोहनजोदड़ो कौनते रहे या मेहरगढ़ ना वजह चीशंती मेहरगढ़ सक बास कौन है ये टिंबा के मेहरगढ़ के खत्म के बीच रोते हैं वती 5000 साल जानते नू चीशंती गुड़ा मोहनजोदड़ो वती चीशंती उरूज सर बीते हैं 2600 बीसिया के या 2700 बीसिया या मी टिंबा मतलब बहुत उरूज सर बीते हैं और मेहरगढ़ अमी दौरान खत्म की बीते दुनिया था जी जी नोस्ता से तो हफ्ता से दिहाई गुड़ा पता अमी चीशंती मर्दे नामत के जीन फ्रेंकोस जेरिस गुड़ा ये दकारा है देख एक साइट कहते हैं चीशंती राडर था या किसी बी अमी दमगे था पीरक की गोशा गुड़ा अमी दकारा है पीरक के एक नोके साइट हैं चुकोनियत गुड़ा चानी इंटरेस्ट भी निस्तत पदामी रंदा गुड़ा गोसबश कराइसानी साहब गुड़ा वत गुड़ा चीशंती जेरिस जूरी त्रोत के एक साइट हंसते हैं मां गुशनी सिब्बी कर रहा या कि कच्ची बोलाने के मां गुशनी कच्ची डिस्ट्रिक्ट कच्ची था एक साइट हंसते हैं मेहरगढ़ नामा तो मंत्र हमूद भरी तो ये जगह पेचा बारे तो ये जगह चिन चुकोन भी थे गुड़े जेरीज वत के कहते हैं गुड़े जेरीज पता अब ये 19 सदो हफ्ता दुसे एक अपनी मंत्र वजह गुशगाव ने ये हमा दो रहे गुड़ा 19 सदो हफ्ता दुसे की जगह के जेरीज के सर्वे का हमा फ्रेंच मिशन गुड़ा अमी दौरान पता ये साइट्स ईशाना सक्का बाज दोस्तां गुड़ा पता ये मेहरगढ़ साइट सरा बाकायदा पता कहाँ 19 सदो हफ्ता दो चार मतलब एक साल ये बात के कहाँ गुड़ा पता मेहरगढ़ सरकार शुरू करना गुड़ा मेहरगढ़ के कार शुरू करना गुड़ा वक्त नजाना के मेहरगढ़ चिक्का कौन है मतलब अवली सरकार आया लेकिन पता तकरीबन 19 सदो हफ्ता दो हफ्ता गुड़ा मालूम भी कि मेहरगढ़ ब्याह के सक्का कौन है आमी का कौन है कि शेंडा सा बाज कौन थे चूंकि तनी 19 सदो हफ्ता दो हफ्ते दिया ये केशान तंजरी मालूम हुए गए कि एंडस सिविलाइजेशन चकोजा दरता गुड़ा पता 19 सदो हफ्ता दो हफ्ता गुड़ा पता जेरीज अर्चिका के वती पट्टोपोल करता तंजरी 4 साल 5 साल मेहरगढ़ था गुड़ा अमी कंक्लूजन सर रसी थे के ब्याह के एंड से सज्जे अर्चिका के बुन बूनी अस्ते आशी मेहरगढ़ शुरू हैं इसे बलुस्तान शुरू हैं मतलब ये सिविलाइजेशन अवली के इश्तारा ईर करता ब्याह के मतलब से बलुस्तान है अर्चिका के अमी कोने मर्दों बूतगा मेहरगढ़ वाला हमेशा ईर करता गुड़ा अमी दौरान था पता गुड़ा ईत कार कना तना के 19 सदो अष्टा दो चार मेहरगढ़ सरकार कना पता देखा एक साइट के ते रंदा पता नौशेरो कुछ आ भी खड़प्पन या के हरली अड़प्पन पीरियड साइट हस्ते के मोंजोदाड़ो एक कम्बू कोनते रहे और मोंजोदाड़ो भी इसी चीजों के फेजेस चलन थे अदवार चलन थे और कम्बू तकरीबन 6 साल सही कोनते रहे गुड़ा पता ये मुख्तलिफ जगह मुख्तलिफ एरिया था पता अमी सिब्बी था या के कच्ची था डाडर था बोलाने था चीज जगह कार कना शमी कारे बदौलत था गुड़ा ईशाना सज्जे एंड से जन्म भूमि या के एंड से बुनियाद शमद रसी थे पर्चा गुड़ा आ टाइम में दाते हो कि मेहरगढ़ अब 1000 बीसी या के मागुशन ने कबल मसीह कौन ने पता गुड़ेशन दोबारा देगा 4 साल कार को 19 सदो ये मागुशन ने ना वो दो हफ्ते वगैरह था 2000 मतलब 4 साल ईशन देगा रंदा पता अमी मेहरगढ़ सरकार को यानी 5-10 साल ईशों का 5-10 साल को ईशा मेहरगढ़ सरकार को उड़ा अमी कार्य था पर ईशान मालूम हो कि मेहरगढ़ ब्याह के 7000 बीसी नहीं बल्कि 8000 बीसी कौन है ये मागुशन ने मेहरगढ़ 10,000 साल कौन है और हड़प्पा के मागुशन ने या के मोहनजोदाड़ो सिंधा मागुशन ने 4067 साल कौन है में कर वजह अच्छा जोन अच्छा तो गोश्त कहने के बलूचिस्तान या कि सिविलाइजेशन एक मरकजी बूता एक पजत करत कहने मेहरगढ़ दरा के बाद मेहरगढ़ विषय के एक साइट ही बूता ना मेहरगढ़ वड़े अगर तकरीबन देगा लाते साइट दर बेते कि अमी दौरे मेहरगढ़ यकीन दौरेगा पूरा सिविलाइजेशन पर हमा दौरान क्वेश्चन सिविलाइजेशन को सिटी बिल्डिंग कहते हैं हमा दौरान के इंसान होती सिटी
جی بالکل کہ ہم انسان کے بلا بلائیں کہ سیولائزیشن بنائنی کمپلیکس کے بنائنی سٹیز کے بنائنی آئینی ٹریڈ نیٹ ورک بھی تھے آئینی چیشنتے ارچیکا کے ٹیکنالوجی بھی تھے آئینی تہا ٹولز بنتے ہیں آکے سکا ڈیولپ کے بنتے ہیں اور آئینی ٹریڈ سسٹم نیٹ ورکنگ ہنچو کے ڈیولپ بھی آئینی کے رہے ایک باقاعدہ پروپر ریلیجن ہی بھی تھے آئینی کے رہے ایک پروپر لینگویج ہی بھی تھے گوڑا آئینی کے رہے ایک پروپر بلائیں ایک کلچر ہی بھی تھے گوڑا نو آرما سیولائزیشن نام دیا نو مہرگڑھ ایشن کے بلوستان تہا وتی تہا مطلب یو کا یک کی یا کہ دو اڑے سائٹ درات تک مہرگڑھ ہم یقین دو رہے گا یکی کوئٹہ درات تک دومی مہرگڑھ ہیں نو یقین دو رہے گا نو یک سائٹ یا ما گوشت نہ کنا کہ مہرگڑھ آ ٹائم ایک سیولائزیشن بوتا ما ای گوشت کرت کنا علم کے مہرگڑھ کے سیولائزیشن بنائتا یا کہ بلوچستان ارچیکا کے ای سائٹس بوتا کہ سیولائزیشن جنم داتا انڈس سے وڑے جوان تو چی وشے کہ بلوچ اوریجن چا آرکیالوجی زانک بھی یا ان علم وجہ ایشن کہ مطلب یہ سوال جواب دیکھ لیکن انچو آسان تو نہیں لیکن ایشن میں ضرور کوشش کرنی ہر جاگے کہ اگر ما پچارا اگر ای تیوریا ما بلوستان سے علاوہ اگر ایران سر اپلائی پہ کرنا یا کہ ما اشرا ما عراق کے سر اپلائی پہ کرنا یا کہ اشرا ما مصر سر اپلائی پہ کرنا چونکہ آ جاگیاں سکا باز کار بوتا ای چیزیں تھا یک چیز یہ ما گوشاں ریجنلائزیشن ہما ما گالبندی کے گوشاں کہ ہما چیزیں کہ تو وہ تھی ارچیکا کے آرکیولوجی یا کہ ہمیں آثار یا کہ دمباں پٹے وہ شیشی تاتر ہرچیکا کے سامان رسی تو ای سامان پتہ چاہ رہے گو ارچیکا کے ای لیونگ یا کہ ارچیکا کے سوسائٹیز ہستاں تو گمیشہ کمپیرش کنے تو گمیشہ چارش کے بارے ای گمیشہ ریلیٹ کنن گو نکنگو ای پتہ ہما مردوں میں چونکہ بلوستان تا تنجیر ہرچیکا کے کار بوتا اڈنی مشن زن کار کرتا جیسے امریکن زن مشن زن بوتا گا تگا اٹالین بوتا گا داتا گا فرنچ والا داتا گا یا کہ دیگا ماگوشن لندن والا داتا گا چونکہ بلوستان تا تنجیر یا کہ بلوچاں یا کہ بلوچستان ایدگی مردما ہوتی دمبانی سرا ہوتی آرکیولوجیکل سائٹ سنی سر وقت کار نہ کرتا اور پمیشہ کا تنجیری ارچیکا کی ڈنی مردما کار کرتا آنا گمی چیزا مطلب اچ دلچسپی نبو تھا کہ بلوچ اوریجن چیئے چونکہ اگر نو کے ارچیکا کے آرکیولوجسٹ ہستاں گوڑا ای چیزیں سر کار پکنا گوڑا واجہ اسی سر ممکن ہستیں کہ مطلب کار کرکنا کہ بلوچ اوریجن چی بود کم اس طرح کہ معیشہ کہ نو ما جندہ نو یک ریسرچ پیپر من ڈیولپ کرتا لکھتے تھا یہ چیزیں سر ریسرچ پیپر مقصد ایشن کہ اما دورے تھا کہ 7000 سالہ ساری یا کہ 8000 سالہ ساری یا کہ 5000 سالہ ساری بلوستان تھا ارچیکا کے برتن دراتے یا کہ سیرامکس دراتے کہ پوٹری موشن دراتے گم ہمیں کمب دراتے ہیں کمبانی سر نقش و نگار بوتا اور ہمیں نقش و نگار اگر ماں مرچی پچارا بلوچی دو چیز کے ماگوشاں ایشانی سر سکتا باز مطلب ایشانی سملیرٹیز ہستا یقین تقریباً نقش و نگار یک وڑائیں اگر ماں پچارا کہ تقریباً منی سجیں آرٹیکل بیس ہمیں چیزیں سرائیں کہ آ نقش و نگار بالکل بلوچی دوچا میچ کرنا گئے یہ تقریباً منی 30 پیج ہے ایک بلائیں آرٹیکل اس طرح میں لکھتا ہاں انو پبلش بھی ہوگا انشاءاللہ جلدی یہ امی چیزیں سرائیں کہ مطلب ایشانی ٹریسز ہستا کہ اگر ماں پچارن نہیں مہرگڑھ اگر پچارن ہے کہ بلوستان ایدگی سائٹ سے پچارن نہیں اور دومی اگر ماں آرکیٹیکچر پچارن بلوستان آرکیٹیکچر تنجری ہما آرکیٹیکچر بعض جگہ کہ بندک بو گئے یا کہ اپلائی بو گئے یا کہ گیس ہمارے صاحب بندک بو گئے کوٹ ہستا میں کرا کرکین ہستا میں کرا انبار ہستے اور تنجری مطلب مہرگڑھ تھا یا کہ بلوستان ایدگی سائٹ سے کار بوتا اور آ چیز تنجید درائے گئے مطلب میں گوشت کنا کہ اگر اس چیز سر مکار پہ کنا تو 10 سالہ 15 سالہ 20 سالہ ساری یا بعد تقریبا ما اس چیز سے چل رہی ہے کنکلوژن رس کنا کہ بود کا کہ بلوستان تہا مطلب بلوچ دیگه جا گئے نہیں آتا بلوچ بلکہ ارچیکا کے جنم بھومی بوتا شمدہ در آتا تو بلوستان زندہ امی گپتی ما دیما برن کہ بلوچاں ہوتی آرکیالوجی سر چنچو کار کرتا ہے ہم مین سائٹ تین نزدیک کجا ہم کیشن سر کار بوتا بلوستان تا وجہ اولی سائٹ کے منتر کو مین سائٹ ایک کویشن کے مہرگڑھ ہیں کہ ماں گوشن نے کہ کچی بولانے تھا ایک سکا ضروری سائٹ ہے اور ایشن کے مطلب آئی باقاعدہ شرعی وڑے کار بوتا اور نو ایشن کے یک کی میں کرا مہرگڑھ ایک سائٹ ہے اس نے سکا ضروری ہیں دومی میں کرا چیشن تے مہرگڑھ چونکہ ایک نیو لے تک ایک سائٹ ہے کہ نیو لے تک پتہ ہما دور بوتا کہ سنگے آخری دوار بوتا کہ ماں گوشن نے آئی تھا پتہ انسان یک ارتقاء کے ہستے تقریباً مطلب 6000 سال سائٹ آبادی ہوتا ایک باقاعدہ طرح ایک مطلب ارتقاء انسان کے مطلب ایک ایولوشن طرح دنتی ایک پروسیس ہی دنتی باقاعدہ لیونگ سسٹم ہے اور شیشی علاوہ ماں پچارنے مہرگڑھ کے ایک سائٹ ہے سکا ضروری نو شیروئی ماں گوشم آیا ایک ہڑپن پیریڈ سائٹ ہے وہ انڈس یا کہ ماں گوشن نے وہ مہنجو داڑو کو ہڑپا ہے ہما ادوار ایک سائٹ ہے ہما دور ایک سائٹ ہے چاہیے علاوہ ماں پچارنے پیرے کی ایک سائٹ سکا ضروری ہے مطلب ایک ارلی آئرن ایج سائٹ ہے کہ ماں گوشن نے تقریباً کے مطلب 6000 سالہ بغیر تتنا کے مطلب 2000 سالہ پیسر ہے مطلب ایک سائٹ ہی وسطہ میں کر رہا کہ مطلب حفصت 20 یا مطلب پیرا ختم بوتا اور دومی وجہ مطلب گوشن کہ ای سائٹ ہے اس ہیں کہ سائٹ مطلب نام کہتا مہرگڑھ نوشہروں یا کہ پیرک ہیں اسی درمیان نہیں تہا ایک انچن لنک کی ہستے ہیں مہرگڑھ کے ختم بھی تھے مہرگڑھ مردم کو نوشہروں یا آباد کنا نوشہروں کے ختم کے بھی تھے نوشہروں مردم کو پیرک کا آباد کنا
مطلب سے 8000 BC بغیر تنا کے 700 BC ترا مکمل یک انسان یک ارتقا رسیں یک آبادی رسیں ای ور نبوتا کہ پتہ مردم شدا شفٹ بوتا دیگا جاگے شتا امی وجہ بوتا کہ مردم شدا یک جاگے شفٹ بوتا دومی جاگے شتا لیکن بلوچستان تا ایشان ہر ٹیم آبادی کرتا اور شاہی علاوہ کہ ماں پچارا پتہ شیشی علاوہ کوئٹہ تھا میں تقریباً 9 سائٹس ریکارڈ بوتا ایسا کا ضروری بوتا شاہی تھا یک سائٹ دم سادات ہیں اور سائٹ تنجیر ہستے ہیں کیچی بیگ میں کریک سائٹ ہستے ہیں کلی گل محمد میں کریک سائٹ ہستے ہیں ایک سائٹ کاریز نام کے راستے ہیں اور اگر میں نوردرن بلوچستان پچارا جو کہ لورا لائی ہیں جوب ہیں کلا سیف اللہ موسیٰ خیل ہیں وہ دا ماں پچارا میں کرا پریانا گنڈی ایک بلائیں سائٹ ہستے ہیں آج بھی باز کونی سائٹ ہے کہ مطلب 6000 یا کہ 7000 سال کونے رانا گنڈی میں کریک سائٹ ہستے ہیں دبر کوٹ میں کریک سائٹ ہستے ہیں سور جنگل میں کریک سائٹ ہستے ہیں نوشکے چونکہ منکار کرتا نوشکے بھی تقریبا من 8 داد دم رستا آنی طرح منزی کلاتے ہیں جتی کلاتے ہیں اور شاہی علاوہ اگر میں قرآن ای چیزیں پچارا میں قرآن میں کرا سکا باز پرومیننٹ سائٹس ہستا آنی تہا میری کلاتے ہیں اور آنی تا شاہی تم پہ کہ ماگوشن کہ میرے کرا سائٹ ہستا میں سارے تیسرا نام کہتا کہ میں کرا دبر کوٹ بھی ایک سائٹ ٹیوشن تے ستکا گن کو میں کرا ایک سائٹ ہستے ہیں ستکا گن ڈور میں کرا سائٹ ہستا یہ سکا ضروری سائٹ بوتا بلوچستان تا اگر میں لسبیلا سائٹ ہم پچارا گوڑا میں کرا بالا کوٹ بھی سائٹ ہستا گوڑا میں کرا ٹیوشن تے اگر ماں پچارن تے یہ سائٹ آنی تہا پدا آواران ما اگر پچارا ہوں میں کرا میں ہی ہستے ہیں ایک سائٹ بلائیں کھلی ایک بلائیں سائٹ بوتا خوزدار اگر میں یہ سائٹ ہم پچارا تو وہ میرے کرا ناج ایک بلائیں سائٹ کہتے ہیں وہ یہ کلچر ہی بوتا اگر یہ چیزیں میں پسورا با پچارا نے یا کہ سینٹرل بلوچستان پچارا نے گوڑا میں کرا انجیرہ ایک سائٹ بلائیں گوستا سوردم یہ ایک سائٹ بلائیں ہستے ہیں مطلب میں ہر کو جا پچارا بلوچستان تا چوشن جاگا نہیں ہیں کہ او ہمارا آرکیولوجیکل دم نہ رسیتے ہیں اچھا تائی کچھ کے مطلب ہے یا کسی کے تو وقت ہوا ہمیں فیلڈ مردوں میں بوتے کہ سرکاری ہو جو کورس وان کا چلا ہوا باقی بس بعضیں دم باہمیں اڑ کے ہستا کہ مطلب واشکاؤں ہستا پنجگوروں ہستا تربتے ہوں نام گیتا کہ آواران ہوں تو نام گیتا ایشانی سر تائی خیال ہے کہ کجا من اس طرح زیادہ تر کارکنگ لوٹی میں وجہ یہ ہے کہ اول میں کہہ رہا ہرچی کے سائٹ کے فارن مشن کے کار کرتا میں اوشن ہے کہ ڈنی ہرچی کے مشن جاتا ہے ایشان کار کرتا ایشان خیر مارا ہسٹری بھی داتا ایشان کو کم کو زیادتی بھی کرتا زیادتی کو میں یہ وڑا کرتا میں کہہ رہا شر رہے بعض سائٹ بوتا جیسا میرگڑ بوتا جیسا نوشیرو بوتا پیرک بوتا یہ سائٹ ہم بات کے ہرچی کے آرکیولوجسٹ ہستا مطلب سے خدائی یہ بات پتہ سائٹ ہم دوبارہ بار دیا بار ہمیں وجہ دین تو اس کے پتہ بارش دیں تو اسے دوبارہ بارش دیں پتہ شرما بیک فیلنگ وشان ہوتی آرکیولوجی تھا بیک فیلنگ وشان یا کہ ری فیلنگ یہ لاجک چیئے بار دیں اسی وجہ لوجیکیشن کے پتہ پرچہ ماں ویشن لیمیٹڈ سائٹ ایکسکیویشن کا نما سجن دمبا مطلب پٹت کرتنا کھانا بعض انچین دم میں کرا کے کہتے ہیں مطلب کلومیٹر حساب آیا نو سجن دمبے کدائی وجہ پوسیبل بوتنا کھانا یا کہ ممکن بوتنا کھانا نو ہمیں وجہ کو ماں تقریباً یا کہ 400 اسکوائر فٹ ایک سائٹ چیشن تھی ماں سلیکٹ کرنا پتہ کدائی کرنا چونکہ پتہ ہمیں سائٹ ماں وشان کے ماں پریزرو بھی پہ کرنا ماں پروٹیکٹ پہ کرنا گوڑا پتہ اسی کنزرویشن ماں کرنا کنزرویشن اسی بیک فلنگ کرنا پتہ شرما بار دیں آکے سرا چونکہ اس سائٹ کرونالوجی اسی ارچیکا کے پیریڈز بوتا گندورا نون میں کر رہا بوتا اس سائٹ سجن ہسٹری میں کر رہا گوڑا ماں گوشن کہ اس سائٹ سرا کر دیں ماں 5 سال بعد 10 سال بعد 7 سال بعد کے کار بھی تھے گوڑا اس سائٹ میں کر پریزرو بھی تھے چونکہ اگر ماں کنڈام بیچ جانا ایکسکیویشن کدائی ہم پہ کنا گوڑا یہ ارچیکا کے میں کر ٹرنچز کے ہستا میں کنڈ کے ہستا ماں گوشن نے گوڑشن دوبارہ باقاعدہ میں پلاسٹک ماں کنا پتہ بارش دیں تاکہ پتہ آؤ کہ نسل باقاعدہ شن سے دوبارہ کار پہ کنا یا کہ بزاں کے میں ای دم بوتا گا یہ پتہ مزید خراب نہ بام ہمیں وجہ شن دوبارہ میں بار دیں چونکہ یہ سائٹ ہستم مہرگڑھ میں کرے بعض ایک امپورٹنٹ سائٹ ہے بعد حراب میں بھی پیرک میں پیسرا منگو کہ میں کرے بعض ایک امپورٹنٹ سائٹ ہے آبی حراب میں بھی نوشیروں میں کرے ایک امپورٹنٹ سائٹ ہے میری کلات ہیں شاہیتوں پہ یہ سائٹ ہے سر اگر ماں کار پہ کنا اور ماں رسک کا بعض چیز دست کپی اور ہر چیز کہ ماں ایشن کے نو ہوتی آرکیولوجی پروموشن خاطر ماں ایچ مطلب غفلت تھا ماں ای وابا مگن کہ ایک ڈنی مشن کہ میں آرکیولوجی سرکار کا میں تاریخ سرکار کا جب تک ایک مردوں میں لوکل ایک انڈیجینس مردوں میں ہوتی تاریخ سرا ہوتی دمبانی سرا ہوتی کلچر سرا ہوتی جغرافی سرا ہوتی انتھروپولوجی سرا وقت کار مکان دومی مردم طرح شررین طریقہ پٹپول کرت نکان ہوتی یوکا ہرچی کا کہ ہوتی انٹرسٹ زوری کہتے ہیں اور تئی انٹرسٹ ہیچ نہ چاری تو ہمیں وجہ بلوچستان تشن سکا باز کار بھی کرتا اور بلوچستان در سکا باز آرکیولوجی حسابا نقصان بھی شند آتا ہوں تو ہمیں وجہ میں کر لاتے ہیں سائٹ ہستا کہ بعدیں پروٹیکٹ بھی اور ہنو ما چارا کہ ارچی کا کہ اللیگل کدائی کے بو گئے کہ مطلب غیر قانونی کدائی بو گئے بلوچستان تھا اور سکا کو زیادتی بو گئے باقاعدہ ہنچیں دم کے ہستا کہ شان سر بلڈوز بھی چلانے بو گئے کہ خزانہ ہستا سور ہستا یہ بلوچستان تھا ارچی کا وجہ اللیگل کدائی تو کجا ہمارا کچھ گئے غیر قانونی کدائی مطلب ہمیں کی شخصی صورت ہے کہ واترو پٹی تھے
جی وجہ یہ کہ ہمیشہ کہ کیشی مری زمینہ نہیں تھا مطلب ادم بھی دراتا ہے ادم بارنگ وقت پٹیں یا کشرم بلڈوز کا نہیں خزانہ میں واسطہ در کہتے ہیں نو اشرما الیگل کدائی گوشام باقاعدہ میں کہہ رہا ہوں کوئٹہ تھا بلوچستان تھا ڈائریکٹریٹ آف آرکیولوجی اینڈ میوزیمز گورنمنٹ آف بلوچستان یک بلائیں باڑی ہستے ہیں گورنمنٹ باڑی ہے یک لائسنس ایشوئنگ باڑی ہستے ہیں کہ باقاعدہ جب تک کہ یک مشانی گوشی کے مکار کنی ایک یونیورسٹی مشانی بھی ہے ڈائریکٹریٹ والا مشانی بھی ہے ڈنی ارچی کا کسکادرز گوشا میں اس سائٹ سرکار کنی مثال کے طور پہ اکشم میرگڑھ سرکار کنی یا کہ میری کلات سرکار کنی شایتوں سرکار کنی باقاعدہ آر ڈائریکٹریٹ آف آرکیولوجی میوزیم سے ڈائریکٹر آر باقاعدہ ایک لائسنس دی گرین کدائی کرنا کے خاطرہ نو آ کدائی پداوشی یہ نہیں کہ کدائی مکانی کدائی بات پتہ ما ہر چیز کی کار میں کرتا باقاعدہ کدائی یہ بات پتہ رپورٹ پبلش کام یہ ٹیوشن کی کتابی شکل یہ کہتے ہیں 300 پیج ہے 400 پیج ہے 500 پیج ہے مطلب ہر چیز کا کیا آئی کدائی کی رپورٹ بھی تھے رپورٹ پبلش کام کہ شی کدائی وہی نتیجہ چی بوتا شدہ چیز درات سامان چیز درات اور یہ سامان باقاعدہ پتہ برا میوزیم نہیں تھا جابگرہ نہیں تھا ایشان ڈسپلے کرنا ایشان ادھیر کرنا ایشان سنگارش کرنا پدیشان اس طرح مزید دیما ریسرچ بوت کرتے ہیں دی وجہ میں نتور تھی کہ تمہارا بات سرپدیدہ تو وحدہ مرچی میں تران مراگا شاگردان ٹی وی ہے شرمندہ وجہ شاکر نصیر گوشگیں کہ دم کے ہستاں ایش میں ہم قومی میراث نہیں تھا راجی مڈیاں نہیں تھا زانگواں کہ آرکیالوجی وزن دمزانتی انسان روتی مگوستا شوہاز کرنے کا مدد دن تو کمک دن کہ تو چنچو کوہن بوتے گئے کجام زمانہ گنچی بوتے گئے ہر راجی کہ ہم ہسٹری ہے کہ راج دفتر کے ہم ان ریٹن ہسٹری تفزن نوشتہ کرنے کا چی پیسر بوتا گوڑا آ ہمیں آرکیالوجی تروہ دمزانتی تروہ چی زانگوان راجانی کلچر راجانی زبان راجانی نندونیاد بعض چیز شمی وڑے مڈیاں چی درکانتے ہیں بزاں کہ یک دستبندی ہستیں کو درہائیں بلوچاں وہ سرکارہ کہ ای دم کے ہستائیں میں راجی مڈیوں راجی میراث ہیں ایشانی پہریزہ گو ایشانا ریزرو کنگ یا کہ پا آو کے وحدے واسطہ آو کے راجے واسطہ کہ تاکہ ایشانی سر شریع سر کار بھی اور تک راجوتی پجارہ دیما بھی آری ایشانی پلگارگ امی گوشمے درستانی وطی ہیں وحد پاس ہم دا آثر بھی ہوگئیں تو عمران بلوچ فروری سرگو اوار منا رضا بھی دیت اللہ باوٹے زبان انسان پجارند ہمیں ہترا ہر کس خبر کنگ لوٹی بلوچ زندمان راجی جیڈے سیاسی جیڈے چاگردی جیڈے لفظاں کیوں نفسیاتی جیڈے ہاں اوار ایندگے تک پانا دانی سرا تران کنا گو لس محلوں کا گو بلوچ کا واسیں زانت کاراں یاد میں دارت بلوچی مراگش تران میں گوشمے ہوتی گیدان ٹی وی ہے دل گوش تران مراگش مہمان حیال و حبر آہنی وتی جندے گنت گدان ٹی وی اتفاق کنگ علمی نائند گدان ٹی وی وتی چاروں کو گوشتاروں کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتیہ پر نوشتہ کار و قواس سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و حبر کنگ موقع و اثراتی دنت درو تو درو بات پر بلوچ راج گلیں چاروں کو اشکنوں کا چونکہ معاشمہ درہ سرپداں و زانا کہ راج دفتر شاہدیں کہ دنیا تا ہمار راجاں دیم روی کرتا اور ہمار راج کے دیم ترش ہوتا گا گوڑا آہاں ہوتی اولی پدیانک بندہ تا آہاں ہوتی وانا گزانا کے سر زور پردہ تا بلے ایہوں راستے ہیں برے کہ بلوچ ہر جگہ بوتا آہارا آئیارا وطی جندے سرا واقو اختیار نبوتا کہ سسٹمیٹک بزاں وطی جندارا ردو بندات کرت بکاں بعض جگہ ہاں آ دیگرانی داتگیں ترتیبہ نہیں سرا بعض جگہ ہاں دیگرانی داتگیں ردوبندہ نہیں سرا آئی پدگیری کرتا ہوتی زندگی گوازیں تا پمیش کا مروچی گئے اگر میں چاہ رہا ہوں کہ بلوچ راج ہے نہ تہنا وانگ و زانگ نہ تہنا ایجوکیشن بلکہ درہاں ہیں
تکو پہنا دنی سر بازیں کار گیش لوٹی بازیں پٹلوٹ کنگ لوٹی کہ ہنگتاں تک بازیں جگہاں مان گیشتا اور اسی سبب ہمیں بوت کرت کھاں کہ بازیں جگہاں آئی ارے جندارہ وتی واسو اختیارات نبوت گاں چونکہ وانا گزانگ سر مروچی متران کنا وانا گزانگ میں زندمان مذہبی حوالہ گما بیچاراں یا کہ انسانی حوالہ بیچاراں کجام راجی حوالہ بیچاراں اور ہموک راجاں وتی درہائیں انرجی وتی درہائیں وتی لوٹ وتی درہائیں اختیارات ہمیں پہنا دے سر ایر کرتا گا ودہ زیادہ جہد و کوشش کرتا وانا گزانگ بزاں انسان اندر روشنائی داں وانا گزانگ انسان جندہ پجا کاری وانا گزانگ تی باندہ تے راہاں گیشینی وانا گزانگ تراوتی جندہ چی سیدگا شپچ بوگا شپچ گیرگا شوتی جندہ چی جدا بوگا نیلی تیں بھلے میں سسٹم میرے دو بند کی جندے تباہ نبوتگاں آیا ای سائنسی وڑایاں یا ای نفسیاتی وڑایاں یا کہ وانا گزانگر کجام ردو بند سر ایر کنگ لوٹی یک راجی راو وانا گزانگ حاطرہ آئی ترتیب آئی ردو بند آئی نصاب آئی سکول آئی کلاس کجام ردو بند سر بیوان آیا میں بلوچستان بلوچ راج ردو بند ہمیں ڈولایاں ایشانی سر تران کند مروچی گوں میں امراد داریں وجہ سر ظاہر حسین وجہ ظاہر حسین صاحب کہ نندو کی پنجگور بلے ایشی پاکستان ہوتی ماسٹر ڈگری اچھی اوید آئی آت ونسٹنز یونیورسٹی انڈیا نے ایلینوائے چے گریجویشن کو مثلا نودا آئی داخلہ زرتگت پتہ نودو سے آئی لینگویج تھا ہمیں دچے گریجویشن کو اور گریجویشن اچھی بعد آئی ہر چیز کے چاہے امریکہ ہچے سکے تو دربر تو ہیل کو ہمیں درہائیں نالج ہمیں درہائیں زانت ہمیں درہائیں شعور آنا آئی زورتن تو وتی علاقہ وتی راجہ پنجگور اچے آئیوتی بنکی میتک بزاں آئی چونکہ پیسو پیرو کی جاگائیں آئیوتی درہائیں ٹیلنٹ اور درہائیوتی زانتر شمود اچے وتی راجہ سر باہر کنگ بندات کو مروچی ایش حالانی سر ما گمائی گا پتران کنا میں مہمان انت وجہ سر ظاہر حسین جی وجہ ماترہ منتوارن تائی کہ تمہارا وحدہ تو شرف بخشے یا کسی کہ ما شروع چیتی محنت اگران کہ تمہارا وحدہ بلے ما بندہ تا بعضی چیزیں نہیں سر ما شتو سسٹم سر ایجوکیشن یا کہ ایجوکیشن اندگا تکو پہنا دن سر رندہ برکنگ لوٹا بلے تو امریکہ آہتا گتے امریکہ تا بعضی مردم کے دا امریکہ آہتا یا کہ دا یورپ اشتا دا ڈرنا شوتا آپ دا واپس وطی ملکہ نشوتا تو آہتا ہے دا واپس شتے ملکہ پتہ پری پلان کو تی بعضی کار آنکے آئین سر مرندہ گپ کنا بلے میں شروع اتر میں جوست کرنے لوٹ رہا کہ آیا تو پری پلان آہتا ہے وہ تی ہمیں کار کے تو کنگائے تھے ایجوکیشن نمگا یا تو یہ ایکسیڈنٹلی بوتا گے تنگون تو وجہ شو میں محنت شو منا ہوتی دیوانا زورتا پا ایجوکیشن ایسا گا پترانا مخیر شی مدنی ایجوکیشن اسٹی نہ ہوں بلے ہرچی کے منی گمان بود کا گپی جوستی ماشاءاللہ انشاءاللہ ہوتی جوستے جواب دایاں یہ تو من جوست آئے تھے کہ یہ آیا تو پرچہ امریکہ کسی واپس آتے اور تی آیا مول مراد دا چیت وانے نگت یا کہ نا وہ ایکسیڈنٹلی بوتا من ایک گوشہ کو لوٹن کہ ایک کسانی سٹوری ہے ایشی بابتا منترا ڈیٹیل نارو ہم برل مامی گوشن کہ سے اسکالرشپ بلوچستان را آزمانیہ دائق بوتا چا یو ایس اے نہیں مگا اسی تا دو بیچ مختلفیں ٹیم بن شوتا گتن تو میں بیچ سلیکشن کستے 90 سال ابو اس زمانہ ہم بلوچستان یونیورسٹی ایم اے پریویس انگلش لٹریچر اسٹوڈنٹ یہ تھا تو منی وتی جلدے خواہش انگریزی زبان ہے ٹیچنگ تا سکا باز انتہا ہے ہم زمانی ابوتا اور میں محنت تو کوشش کرتا چوں میں سلیکشن بو مارا بورتش اسلام آباد پر انگلش لینگویج وانی نے چونکہ ٹوفل کورس کنائنے کے ہاترہ ضروری ہے کہ میں ٹوفل بکنا تاکہ اودا یونیورسٹی میں ایڈمیشنز بے بنتے ہیں تو گوڑا ہمیں دورانہ ہمارا جوست کنگ بو کچھ میں فیلڈ آف اسٹڈی چھے بھی تاکہ میں داخلیہ بکنا گوڑا موتی فیلڈ آف اسٹڈی واحد اسٹوڈنٹ تو کہ موتی فیلڈ آف اسٹڈی انگلش لینگویج ٹیچنگ کے سرا مطلب انگلش لینگویج یہ کو تاکہ میں پتہ واپس بھی آئیں انگلش لینگویج بوانی نہیں اور تی جوستے اولی سر ہمیشہ کہ تو یو ایس اے پرچے اسٹے نہ کو تھا تو وقت گئے یہ تی گپ شرن گپ پہ برل یہ انچے چیزیت کے منی وتی چونکہ معاملات انچے ہستتا ہے دا ملک کا منی لوگ مسئلہ منی خواہشت کی میں ٹیچنگ بکنا ایسوسیٹ ڈگری کسانی ڈگری ہے اسی کستے جاب ہے اودا گیرہ گو اودا ٹیچ کنگ منی خواہش میں سکے موتی مخلوق کا بوانے نہیں تو مان چونکہ واتر کو ہمیں واسطہ کہ ماہدہ چیزیں منی ذہنیتا ما واسطہ تا کنٹریبیوشن تو معاشاہدہ وہ تی پبلک کار ہوتی مخلوق کار بلے ہم
جی وجہ میں نتوریہ کے پیش رفمندہ میں دا گوشک لوٹن کہ ظاہر صاحب چونکہ پنجگورہ کے ہاتھ تک اور پنجگورہ اولی سران کے آئی اسٹارٹ کو تی وانک شل لینگویج اچھی شروع کرتے کہ بزاں انگریزی زبان وانے نگا آئی اول سران لینگویج سینٹر پچ کو اسی اچھی بعد پدا آئی تگت ایک پرائیویٹ اسکول پچ کو پرائیویٹ اسکول تہا واجی مطلب دی او ایس ایس اسکول کے پچ کو آئی تک دہا وانے نگ بوتے کہ مروچی باندہ آئی اسٹوڈنٹ تک مطلب امریکہ کینیڈا یوروپا ماسکو اور اندگا دنیا ملک واجہ مطلب اسٹوڈنٹ ہستا اور بعضیں سی ایس ایس اور پی سی ایس آفیسر بھی ہستا اسی اچھی بات دے گئی ایک اسکول واجہ پچ کرتے 2016 کیا کیمبرج اسکول پنجگورہ نام سرا کیا 2 بار آنچتا پنجگورہ چلا گیا اور مروچاں واجہ ایس آئی ٹی بزاں ہب چوکیا یک جو آنے لینگویج سینٹر چلانے لگائیں کہ لینگویج واجہ وقت ڈائریکٹر ہیں اور وقت کلاس ہوں گے رکھیں اور شرح حوالے بلوچستان تہ نام اور مشہور زرتگی جی وجہ تو لینگویج سینٹر سر تو ایجوکیشن اچھی لینگویج اچھی بات تو آتے اسکول ما جوستان کمو لینگویج کمو ایجوکیشن سر کمو مکس کنا کہ گوڑا اسکولیں گے سر اچھے تو آتا گے گوڑا چونکہ ان نصاب کے سرکاری انچو اسکول ہستا تو چھ مارے کہ کو جام چیزیں تک کہ طرح پرائیویٹ اسکول پچ کرنے کا بورتش لینگویج نا اسکول میں گپاؤں جی ایسی کہ چونکہ میں گورنمنٹ اسکول نظام ادا آئیے سلیبس آئیے طریقہ کار آئیے ہما جو ہستا ادا بلوچستان تھا یا پاکستان تھا اسپیشلی بلوچستان تھا بلوچستان کے اس نے ایجوکیشن بابتا بعض پشتائیں شادگہ صوبہ ہاں آئیے مطلب اسٹینڈرڈ آئیے بعض پشتائیں پنجاب آگا تو کمپیئر بکنے سندھا اور انگریزی کے اس نے آزمانے کے ماں شروعات کرتا تو انگریزی ادھا نہ ہونے کے برابر تو ادھا کس چوشے ہیں مردوں میں آوڑے نیستا کہ آئیا انگریزی گپ کت بکرتے ہیں اور انگریزی کس نے آئیا دیم روی ببوتے ہیں زبان سر آئیے کس نے دس رسی بھی بوتے ہیں تو ماں کے نو کے داہتوں لینگویج سلسلہ میں شروع کو 90 سے یا 5 کو 90 سے یا بغیر تنگ کے 2000 ماں لینگویج سروسز مختلف طریقے اندیان کو مخلوق کرا تو اسی طرح کس نے مختلف مردمہ وفد صورت منا دیس تو منا گوشتش کے تو چونکہ یہ سروسز لینگویج شرع طریقے ادائے گا ہے اور پرچہ تو ایشے کے پرائیویٹ سیکٹر اسکول نے مگا نیا ہے اسکولی پچ نہ کرنے میں گونڈو نوانے نے ادھا ایک اسکولی ہستا تھا کس نے اما حبیب اللہ بنگلزی صاحب اسکول انو مرحوم بوتا پاک پبلک کے نامہ بلے اسکولی تو وہ نیا گوڑا من کس نے مختلف مردمانی کو مطلب گوشگا ماں ہمیں کنویس بوتوں کہ یہ سروسز کہ میں لینگویج دائے گا ہوں مطلب یہ 7 سال ہیں ماں اگر اسکول نے مگا بیائیں گوڑا یہ کمو شرطر بھی بہتر اندازیہ بوت کا یہ مخلوق مزنی پوشیت تو مخلوق مزنی گوشگیت گوڑا ماں کس نے پرائیویٹ اسکول نے مگا آہتوں پرائیویٹ اسکولی میں پچ کر تو یہ سروسز ارما شروع کو آئیے وجہ یہ شک گورنمنٹ ہے تو سرپد ہے ادھر گورنمنٹ اسکول سلیبس آئیے کس نے ہما طریقہ کار کے وانی نا گونڈوان گورنمنٹ اسکول اینیول سسٹم ہے انگریز زمانی سلیبس ہے اور اردو میڈیم میں یہ دور تا ہے چوشے ویلیو ملک تا نیست کہ ایک زاہگی بوانی تو اب پروفیشنل کالج یونیورسٹیز ہم برو اور آ کیپیبل ہو یا آئیبل بھی اسکلڈ بھی اور آر کے اس نے مختلف ایگزامز اور اسکالرشپس ہیں ویل گود بکا یہ ایک وجہ ہے دومی وجہ وہ ہے کہ سلیبس اینیول ہے کس نے اینیول مانا سال ہے یکشتہ ایگزام گرک گونڈو در سالہ وانی تو سال انڈا کے ایگزام دا اگر ٹمبا گا بیمار بھی تو آئیے سجے سال ضائع بھی یہ دنیا ہے ماں ہمیں سرپد بھی کہ میں گشتگوں بازیں جاگیں یا اولی جاگیں تو یہ ساؤتھ ایشیا یہ حصہ کہتا ہے ایدہ اینیول سسٹم ہم انگریزیں دورے تنگے سسٹم چلا گائیں اور آئیے منی خیال ویلیو ہے ہم نے اور سلیبس کے اینیول سسٹم میں جوڑ کنک بوتا سلیبس ہے من نزدیک ہے سٹینڈر ہی نہیں او دا ہے چوشن چیزیں بدل ہم نبی اور یہ وڑی چیزیں کستے شر نیستت کے آگ وانڈوانا کیپیبل بکا لہٰذا اسی ضرورت ہستت ہو جا جوان ہو جائے یا کسی کے تو ہمیں گپا رہے جائے اسکول سر سلیبس سر تو گپ جائے چونکہ سرکاری اسکولانی سلیبس علاوہ دومی پرائیویٹ اسکول تو وقت چلائیں تھا چونکہ ایجوکیشن گوشن کے ہم نفسیات مطابق ہے یا کہ زمینی حقائق مطابق دیکھ بھی تھے اچھوش کے سیگمنٹ فرائیڈ گوشی کہ ہر ایجوکیشن گونڈوارا آئی مادری زبانہ آرا ایجوکیٹ پہ کہاں اور دومی شکے ہوتی سراؤنڈنگ آئی چپو چاگردہ آرا نزدیک چیزاں چھ بوانے چونکہ میں پاکستان کے داتگی نصاب کے ہستیں سرکاری اسکول نہیں تھا آئی مطلب جغرافیہ ہوں تھی نہ آئی
شخصیت اون تئی نہ موسم اون تئی نہ آتے زراعت اون تئی نہ تو ہر چیز دیگر آنو تو دیگر اسکول پچ کو تو وقت ای پوائنٹ آنی سرا تو چی کار کو کہ تو کجام حد تک مطلب سلیبس تھا کہ یا کہ مادری زبان اچھی بوانی نے یا کہ وتی کشو پہنادہ اچھی بوانی نے اشانی تک ہمارا سرپریدات کرت کنے جو ایشی ہوئی کہ پاکستان ہے تا پرائیویٹ اسکول آنی یک مخصوص سلیبس سے چوشن گورنمنٹ تنگیا سلیکٹ نہ کرتا کہ سجے پرائیویٹ اسکول یک سلیبس یہ تحت بری بلاہیں بدقسمتی ملک کہ پرائیویٹ سیکٹر ہم چوشے انتظام گورنمنٹ نہ کرتا کہ یک مخصوص سلیبس بھی اور مخصوص قسطیں آئیے پبلیکیشنز بھی بن تو آئیں ہم دروہیں پرائیویٹ اسکول وانے نک بھی بن یہ یک خراب چیز ہے اور اس طرح ریگولرائزیشن ضرورت ہے گورنمنٹ را لہٰذا یہ چیز ایگزسٹ نہ کرتا ایشی اور ایشی سرا قسطیں چوشے کوئی چیزی نہ بوتا گوڑا من وقت قسطیں ہمیں فیل کرتا کہ چونکہ یہ چیز نیستش سرکار نے مگا گوڑا تو وتی مطابقہ یک شریں مطلب اسے بکس شرح سلیبس وت سلیکٹ بکا وت پریپیئر بکا وہ اسی طرح تو وت کار بکا لہٰذا کہتے منی وتی طریقہ کار یہ بوتا مختلفی اسکول مختلف پبلشرز یعنی بک چلا اودا کہتے انچے پبلشر راستا کہ مارکیٹ تا آنا ہے اسٹینڈرڈ ہم نیستے بلکہ ہمیں سمجھی کہ یک دو مطلب پبلیکیشن آکسفورڈ یا دنیا علاوہ باقی جو ہرچی پبلیکیشنز مطلب اسے پبلش بم بکس بم شن کوئی اسٹینڈرڈ آوڑے نیک آوڑا تو شن کمپیئر بکنے کو ڈنی ملکا یا کوئی یورپین اسکولز اور امریکن اسکولز ہچ چوشیم کنٹینٹ آنا آوڑے ماننے کے اسٹوڈنٹ پوٹینشل جوڑ بکنا اور اسٹوڈنٹ سے سکلفل بکنا لہذا سلیکشن میں وات کتا کجا مچارتا بیسٹ بکس پس کا آکسفورڈ بکس موانن تا او ایس ایس اسکول وتی اندازی ہم ہمیں سمجھتا کہ یہ شطرے ایک مطلب پبلیکیشن بکس اور سلیبس میں وتی وڑا تیار کرتا چونکہ پرائیویٹ اسکول انتر معلوم ہے ادھر سیمیسٹر سسٹم بھی تھے ادھر ہر تک سے ایگزامز بنتے یا 4 ونچ زمانی آزمان میں شروع کرتا 4 ایگزام بوتا گا نو بازی اسکول 2 ایگزام ایک مڈ ٹرم ایک فائنل ہے تو میں زمانے کستے سے ایگزام بوتا گا اور ہم ایگزام آنی کستے گونڈوان ایگزام گفتا اور گونڈوان کستے یہ آنی سرا سختی بوتا کہ آیا کارفی مطلب نقل نہ کرنا تو ناچارن تو شوتی دلا لکھا چونکہ میں وان تک شر گونڈو سکیل بوتا گا وہ آیا کستے شر اندازیہ لکھ کتابا نہیں ہے جی وجہ جوان تئی چونکہ مطلب پتہ کہاں لینگویج ہے مگر چونکہ تئی زیادہ تر فیلڈ اور کار کے بندہ تھا کہ تو شروع کرتے کہ آ لینگویج سر بوتا گا تو یکی دو جوست میں یک دو سوال ہیں جوست تر یک بیچارے تک کرنا اول یہ کہ تو لینگویج انگریزی لینگویج وجہ تے چیز تو پرچا یار چونت اور زورت اور اسٹارٹ کو اور دومی پتہ ہے کہ تئی ہمارا لینگویج ہے تی ویژن چی ہیں تی فیوچر پلان چی ہیں چدو بعد بلے ماں زمانے کے شاہ امریکہ واتر بوتگو تو 92 اوتی علاقہ ہم قرآن پنجگورا تو آ زمانہ کستے انگریزی مخلوقہ نے واسطہ یک تو پسمج کے وابے بوتا اور انگریزی گپ جنگ بلائیں گپی بوتا چونکہ یہ صاف ظاہر ہے انگریزانی زبان ہے اور گلوبل زبان ہے ورلڈ زبان ہے ایشی بغیر کسے دنیا انسان چلے تھم نہ کن اگر تو ٹریول کرنے پاکستان ایون آفیشیل لینگویج ہم ہستے ہیں پاکستان سجین چیز کہتے ہیں ایشی تہاں آفیشیل آئی درہیں مطلب ارچی کے کرسپانڈنگ بھی انگریزی تا بھی نو انگریزی انچو کہتے ہیں ضرورت مخلوقہ رہا ہنچو ضرورت ہیں کہ بغیر انگریزی تو ہیچ فیلڈ یا ون تھم نہ کنے ہیچ کورساں ون تھم نہ کنے تو کوئی فیلڈ بھی چاہے تو آئیے جرنلزم بگوشے آئیے اکثر لا بگوشے یا میڈیکل بگوشے یا کجام بگوشے آئی تحت چوشن چیزیں بغیر انگریزی بوتنا کا ماں ہمیں فیل کرتا کہ منی مردمانہ انگریزی کستے سخت ضرورت ہے مکرانے تا چوشن ہیچ چیزیں پیشہ نہ بوتا منی علاقہ کہ وہ انگریزی زبان وانی نگ بوتا اور انگریزی زبان صحیح مردمان سے کارے نگ بوتا ماں ہمیں سمجھے منی سرا یک مطلب پرزے تو بگوش ہے یا منی شوکم ہمیشی تا بوتا تو لہذا من لینگویج انسٹیٹیوٹ اسٹارٹ کو اور آئی تا کستے لینگویج کلاسز میں شروع کو مخلوق واسطہ بعض لوگوں کی چیزیت اور بعض حیران کو نہیں چیزیت بعض مردوں نے 4 گات کے تو چون وانی نے تو چون مطلب لفظاں پروناؤنس کرنے یہ ایک عجیب ہے کہ مطلب چیز یہ تا زمانہ نو ایسے کہ ہاں چیز عام بوتا اور دیما شوتا
اور مخلوق ضرورت ہن چوشن کہ بے انگریزی ہے تو ہیچ چیز کورت نہ کنے تروت معلوم ہے انٹرنیشنل زبان یہ بوکس ہیں ہر چیز بوش ہے تو آئی سلیبس یا ٹریولنگ یا تو چیزیں پہ کہنے آپ بغیر انگریزی زبان نبی چون ورلڈ لینگویج ہے جی وجہ یا کسی کے تو لینگویج بھی چلانے لگا اردو میں کہ اسکول آنی تہاں تی بعد دست ہستاں کہ تو مطلب کار ہستاں کہ تو کرتے گا نو اسکولنٹ پتہ منی ہما سوال ہے سر پتہ من دوبارہ کرنا کہ یک کم پشکت کی کوئی اسکولنگ کے تہا تو مادری زبان سر چاہیے عدد کار کرتا ہے یا وانے تیشی جوہد کوشش کرتا ہے کہ میں بلوچی ہوں انگریزی سے علاوہ اسکول گا پاؤں کہ تو وانے لگے کار کرتا ہے یا کہ کوشش یا جوہد دے جی بلوچی بدقسمتی شک میں بلوچی زبان ہے بلوچی کتاب بلوچی کستے چوشن چیزیں ہچ ادا تننگیا مدب تیار نبود تھا سرکار نے مگا گوشے سرکار کسی ڈیوٹی فرض ہیں بلوچستان صوبائی گورنمنٹ ہے کہ یک طریقہ کاری یک سلیبس سے اور یک کیسے انچن چیزیں بیکن کہ آودا اولو بلوچی تنگیا راہبند ٹھیک نہ کرتا کہ بلوچی راہبند چھوم بھی اور کجاں کستے الفابیٹس وغیرہ استعمال بھائی یک بدقسمتی میں چونکہ سندھا تو سرپدے سندھا دوہین چیز بغیر سندھی اگر تو ہر چیز بوانے سندھی ادھر ضروری ہے کہ تو بوانے گو بھلے پاکستان بلوچستان تحت چوشے ہے چیزیں سرکار نے مگا چھ نبوتا بکٹی زمانیہ اکبر بکٹی زمانے وزیر اعلیٰ بوتا ایک ونڈے کوشش کرتا کہ بلوچی پرائمری ہے لہتے بک تیار کرنے کے کوشش کرتا ہے شاہی بعد یہ چیز ہمودا انچو ایر ہیں بدقسمتیہ ہر کس گوشی کی موتی مادری زبان بوانی نہیں اور مادری زبان تم تعلیم بھی دی اور شیشی شطریں چیز دنیا ہے جاگرنی من چونکہ لینگویج ٹیچر ہی موانی تھا بلے من گوشی اولی چیزیں کہ تو مادری زبان مردمر وانی نا چیزیں بالکل سمجھی اور بالکل آئی ذہنہ نندہ اور چونکہ آپ مادری زبان سیکھی دیکھے زبان نہ سیکھی من چونکہ اسکولنگ شروع کرتا تو یہ چیز اویلیبل نبود تھا من وتی وڑا و بلوچی ایکسپرٹ نبود کو کہ میں یہ چیزیں بیکن ہاں یک اٹیمپٹی مکوندے کوشش کرتت تھربتا مشوتتا کہ ماں پرائمری ایک اس نے یک اسکول مطلب پرائمری لیول ہے یک کورس تیار کرنے گے آئیے تا نرسری و پرے پہ میں یک کوشش ونڈے کور تو آشا واجہ کسی سبا صاحب سربراہی بوتا تو دیگر لاتے ہیں انچے ایکسپرٹ تن کہ میں تھربتا شو تو ہمیں چیزیں تیار کو تو آج سلسلہ چلے تا 2 کلاسا اما اسکول بالکل چلائیں بلے 2 کلاسا بعد پتہ یہ چیز بند بو تو یہ چیز مطلب تنگیہ نیست ہے بلے منی بلائیں خواہشی کہ باہر یہ چیز ببوتے وہ پرائمری لیول ہے ضروری ہے لہٰذا ماہمی ونڈنگ کارا رکھو کہ ہر چیز کی جوڑ بوتت معاشتہ گون تو کمیٹی ہے تا میں جوڑ کرتا تو سال پر سال اپڈیٹ بوا نا بلے چونکہ لہتے مردوں میں پش نہ کپگا چی یہ چیز پر ہمودہ ہوشتا تو یہ بعد گورنمنٹ تیشی تاکستے بعد مزید ایکشن فوراً گزوری ہوئی چیزیں مزید کستے راہ بندے سلیبس سے پرائمری سیکشن بھیدنگ گوڑا یہ چیز شر رہے برحال دیگر چوشن چیزی نبوتا جی وجہ یکی وشک کے تئی میں اس آئی ٹی ترو اچھی میں دیکھے جوستے کرنا کہ وانے لگے تہا وانے لگے تہا تئی کرا گنڈو ہوں وانا گایا کڈز ہاں تئی کرا مطلب ہم کہ تئی کرا فیمیل ہوں وانا گایا تئی کرا مطلب اوور ایجنگ مستریں ہوں 40 سال اچھی مستریں مردم ہوں وانا گایا تئی کرا چوشیں ایشانی ہر چیز واسطہ ایک الگ اسپیشلسٹ لوٹی آیا تو ایشان چون ترتیب دے گا گوڑا ایشان تو یک کئی سسٹم کرنا ہے ایشان ترتیب چون ہے بلے یہ وشی کہ لینگویج تہا سابزارے ایجے بعض ڈیفرنسز ہستاں کسان بھی پدا مستر بھی پدا یک پریکٹیکل ایج ہکے تو لرننگ پروسیس ہم ڈیفر کا گونڈو زوتر سکی مستر بھی کم مطلب شے آئی تا سستری کے پیر بھی آئی تا بالکل سستی کے تو یہ شانی ترتیب دایاگ ضرور یک ترتیب جوڑ کرنے کی منعقب تھا اور من داتا ترتیب جوڑ کرتا تو ایشی تہا کستے کڈزانی واسطہ ما کلاسز آئیے الگ کورس سے ما ترتیب داتا گیٹ سمارٹ نامائیں اور کڈزانا وانین آئی تب ما پرائمری ایک ونڈو تا 5th زورا اور ہما ترتیبانا دیما برن وانا کسے سکارنا پدا ایشانا ما سادر ٹیچران ٹریننگ داتا ٹیچرانا ورکشاپ داتا ٹیچرانا ما سوچ سراک کرتا چونکہ منی وطی کوان کسانے تجربہ بوتا لینگویج ٹیچنگ تہا ماں وتی ٹیچرانا ہما اوڑا تیار کرتا کڈ سیکشن واسطہ پدا سینئر لیول آنی واسطہ 5 لیول آنی واسطہ جدائیں ترتیبی سلیبس سے آئینم ہما اوڑا کسے ورکشاپ داتا ہو تیار کرتا چونکہ منی
ٹیچنگ تجربہ ش 93 یا شروع تا روچ مروچی مختلف مطلب کورسز وان تا ٹریننگ ہم دا تھا مطلب بعض چیز میں کرتا گئے تجربہ یک من بوتا اور ہمیں سلسلہ کستے ہمیں وڑا دیمار رہا گئے اور آئینی ترتیب دا یک سازدار منی کاریں چونکہ میں ہیڈ آف انسٹیٹیوٹ ہوں ماں ضرور ہما وڑا ٹریننگ دے کبھی ورکشاپ دے کبھی ٹیچر بھی ٹریننگ نہ بھی اور وانی تھم نہ کہاں اور بالکل ٹف بھی اوشتی لینگویج چیزیں نہیں تو یہ کتاب ہی ضرور وانی نہیں بلکہ بعض چیز سے ڈرنا تھا وانی نہیں کی کپا وہاں مٹیریل سلیکشن آئی تھا کلاس مینجمنٹ آئی تھا بعض چیزیں کستے ٹیسٹ و ایگزام ادھر چیز ترتیب کرنا جی وہ جمین اچھا دیکھا یک جو استے مطلب ایسی تھے ایجوکیشنسٹ کرنے کے تو مطلب تعلیم تھا ایجوکیشن تھا وہاں گزانا کے تحت کردے اور تی بازیں زان ہستاں کہ ہستہ مروچی میں سرڈگار سر مخلوقات ہوں مطلب اے راج کے اوورال منگا پاؤں کہ اے راج کے مختلف جگہ نہیں تھا مطلب بلوچستان بھی ہستے ہیں اور ہنچی جگہ نشتہ کہ او دائی جندر آئی دسترسی نے آئی جندر حاکمی نے استے ہیں گوڑا آئی مشکلات بعض ہیں جنجال بعض ہیں کہ مطلب آئی ہمارے ایجوکیشن کے آئی طبع مطابقہ وانے نگ نبو اگائیں آ رہا آئی رکاوٹ رہا گوڑا ای وڑے راجی رہا اور آل ہوتی فیوچر واسطہ چے کا نگ لوٹی ہوتی ایجوکیشن سسٹم مطلب چے رنگا یا پرائیویٹ اسکولان نیمگا برو یا سرکاری اسکولانی تہا دیگر طریقہ ہستے کہ ماں سرپند ہیں بلے یکی ہوشی کہ قوم دیمارو وانو گزانگے وجہ دیمارو علم وجہ قوم دے مارے ہیں علم کستے حاصل کرنا یا ایجوکیشن حاصل کرنا قوم دے مارو یہ وہ چیزیں مشمد رہا جانا کہ بھی ایجوکیشن ہچ نبی انسٹیٹیوٹ میں بدقسمتی ہے کہ میں حدہ انسٹیٹیوشن کمی ہے انسٹیٹیوشن نہیں تب پراپر ہیں کستے میں حدہ استادانی کمی ہے استاد تیا مرا شر نیس کہ میں اسکول زنی تہا شریں استاد بھی میں مطلب کالجز زنی تہا شریں مطلب ٹیچر ہے ہمارا ضرورت ہے ہمارا یونیورسٹی لیول شریں مطلب لیکچرار پروفیسر ہے ضرورت ہے کہ شریں سکیلڈے مردوں بے با نو یک استاد بعض بلاہیں رولی پلے کا من نزدیکا اور کہتے آئیے بلاہیں رولی بھی اگر آوتر واقعی استادی پہ سمجھی من نزدیکا آوتی اما کھارا آوتی ہما کیسے با بھیزان کہ میں ایک ٹیچر ہی ہوں میں استاد ہی ہوں تو ایک بلاہیں رولے پلے کرتکان اور اے وڑے بزگے قوم و اے وڑے کستے مخلوقی میں بلوچ باید شو وابا پادے اور اے چیزیں سرا زیادہ کنسنٹریشن وکاں کہ منا علم حاصل کرنے گی اور علم چے علاوہ منی کستے مستقبل بعض ڈارک ہیں نو علم حاصل کرنے کے واسطہ ہمارا ادارہ جوڑ کرنے کی کپاں اے گورنمنٹ کاریں اے کستے میش شمع کارنا میں سرکار کارے کہ شریں ادارہ جوڑ پکا شر ٹریننگ سنٹر پر ٹیچرانی ہاترہ جوڑ پکا کہ ادارانی تا بریم بوانے نا یہ دا چھہٹ سٹینڈرے تنیگے نیستے گورنمنٹ مطلب ایجوکیشن پالیسی میں ہمیں سمجھی کہ بالکل آنچے پالیسی کہ بالکل نہ کاریں من نزدیک پالیسی اور آئیے تا کوئی چیز نے فنڈز ریلیز باں اور مختلف صورتہ گورنمنٹ اسکول اینڈ ٹیچر ٹریننگ دائے گی بھی وہ ٹریننگ آنے کستے ہیچ ایفیکٹیو نہیں من نزدیکا اور آئے ہیچ ریزلٹ نیار گئے کستے وجہ ہستاں آئی سرا مطلب ری تھنکنگ لوٹی آج مطلب چونے ادارہ بے بان کہ ادھا تھی ٹیچر آنا چونے ٹریننگ دائے بھی آنا چون کستے ادارہ نیتا پدا ای چیز ایفیکٹیو کنائنگ بھی ہمارا ادارہ نیتا کہ ٹیچر رہو ہمیں کہ ٹریننگ مطلب زورا وہ سرکار چوشیں ہے چیزیں فنڈزان داں فنڈان زورا کستے تنخوانی بابتا دیاں اور ہنچی ٹریننگاں گورنمنٹ اسکولان دیاں پرائیویٹ سیکٹر اور چیزیں جیند ہی نے پرائیویٹ سیکٹر ہے بلاہیں رول ہے ایجوکیشن ہے بوسٹ کرنے کے خاطر آئیے کستے بلاہیں رول ہے مامی سمجھے بلوچستان تھا اگر گورنمنٹ اسکول صحیح بوت نہیں تھا تو پرائیویٹ اسکول ہے جوازی پشنا کبتے دا سرکار اگر شریں مطلب قدم بزرگتے ہیں وہ تی ادارہانا شر بکتے ہیں وہ تی ادارہانا مطلب سٹینڈرڈ شر بکتے ہیں آئی تک کستے فیسلٹیز صحیح بکتے تو پرائیویٹ سیکٹر ہے اچھی ضرورت ہے کیا پرائیویٹ سیکٹر ہے دا کستے گروت بکتے ہیں تو ایدیمہ بھی آتے ہیں جی وجہ اچھا یک کیشن کہ تو ہنچے جاگی اچھی ہوتی اسٹارٹ کو ایجوکیشن وانی نگے بندات کے پنجگورہ وڑیں جاگی اور مروچی تو پنجگورہ مطلب شریں لیول یا کہ تو مطلب کدو اسکول پر تئی نام آچے کہ ترہ چی متاثر بوتا ترہ تی میں درہتگی اسٹوڈنٹ رہن دیکھ بازیں اسکول پرائیویٹ پچکوڑ لینگویج سینٹر نو باز بو پچ بو
انہوں تو اب چوکی ہاتھ شرعی اسکول سے تئی بنیاد موٹیویشن کا نوک چاہیے تھا تو رکھ چاہیے موٹیویٹ کو تئی مستن رکاوٹ چاہیے تھا بلوچ چاگر دیتا بھلے اسی تو ہر کاری کنے رکاوٹ مسئلہ مسائل ضرور با ہر سوسائٹی تا ہر معاشرے تا ایک تجربہ تو گزیش تھا بنیادی ویشی کے تو ایک نوکی چیزی کی کنے آئی تا ضرور مخلوق تو تک مطلب سے آ رہا ای شورٹی نہیں کہ یہ چیز دیما چھوڑ رو کامیاب بھی نہ بھی تو من کے وانتا تو آتا تو مسافدارے ہوتی ڈگری گفتا لینگویج تھا تو منی کوشش ہمیشہ کہ ماں یک شرع ادارہ جوڑ بکنی وتی ڈسٹرک اور بوانے نہیں اور مطلب اسے ڈیما بھی بری تو ای بابتا منا جوہد کنک ضرور لوٹ ہے منا مخلوق کر کسی وانینک محنت یکیہ چھ دو کنک لوٹ ہے تاکہ ماں مخلوق اعتمادہ بزرگی کہ ماں یک شرع ادارہ قائم کرتا اور مخلوق منی نیمگا بیت ہے یکشتا مخلوق منی نگا آئے گا کہ شروع کم گوڑا منگ کستے دیما ایشرے چوم بری اسی طرح درسیں کسو سازے تو سنٹرل پوائنٹ ہے نا طرح درسیں چیز تھی پلاننگ بھی طرح وقت کرنے کی ہے ٹیچنگ بھی طرح وقت کرنے کی ہے طرح درویں چیز وقت کرنے کی ہے نو انگریزی عام بوتا نو یہ چیز کم سوشل میڈیا ہے مطلب وجہ ہے بعض چیز عام بوتا لیکن پیشہ ہے نہ یہ وڑے چیز نہ بوتا یہ وڑے سوشل میڈیا اور نیٹ یہ وڑے مطلب چیز نہ بوتا من درستی چیزیں وقت کرتا ایتا ضرور من مسئلہ بوتا بعض مردمہ منی مطلب کارا دگہ وڑے ہے نکیا چاہ رہتا ایتا کستے تو گشت کنے کہ ہنچے مطلب فورسز بوتگا کہ آیا چیز وش نہ بوتا آیا ہم گوما مطلب منی دے مر کاوٹا بوتگا منا وش نہ کرتے کہ انگریزی زبان کستے انوسر نوکے چیزی بوتا اور ہمیں سمجھتے کہ ایک کستے مخلوق یورپنائزڈ کا اور مخلوق کستے امریکنائزڈ کنگائی حالانکہ چوشے گپی وہ نیستا بلے رکاوٹ ضرور بنتے یہ چیز مذہبی حوالیہ دگا یعنی کیا چارہ گبام بلے آ چیز پدا وقت ٹھیک بوتا آستا آستا من پروف کو اور باقی کے گوشی موشوتی علاقے ڈن بری سابزر بلوچستان دروہا منی ملکیں منی دے ہیں درو بلوچاں چاہے آوارام بھی چاہے خارام بھی چاہے کوئٹہ بھی خزدار بھی کچھ علاقہ بھی درو بلوچاں منی زاگم منی کستے براساں نو اگر پنجگورا من تقریباً دو ہزار مطلب 93 بغیر تاکہ 2010 سا منی سروسز منی ڈسٹرکہ بوتگا اور شاہی وجہ سے پرائیویٹ اسکولز ہم پچ بوتگا آئی وجہ لینگویج انسٹیٹیوٹس ہم بوتگا اسٹوڈنٹس درہفتگا ڈننا شوتگا مطلب مختلف یونیورسٹیز ہارڈورڈ یونیورسٹی ہم ایک اسٹوڈنٹ شوتا منی اور باغین جائے رائٹر ہم جوڑ بوتگا مختلف مطلب فیڈ لائن تشتگا انگریزی زبان وجہ فائدہ مخلوق کرا مامی سمجھی بعض رستہ لینگویج ٹیچنگ وجہ لازر منا پرابلم بوتا موت پرابلم زنا کوشش کرتا چیزی کو حل کرنے بوتا میں حل کرنے کی کوشش کرتا اور ادے آئے گے منی وجہ مطلب ادے نگے گی حالت بوتگا مکران ہے اودا مطلب اسے بازے ہنچی چیز بوتگا کہ ماں اودا نشت کرنے منی واسطہ ممکن ہم نہ بوتا بلے میں وشو میں آپ چوکی ہوں میں ہوتی علاقہ ہوں منی مطلب آپ چوکی کس سے جا گئے نہیں کہ میں ڈن نہ ہوں میں ہوتی مخلوق ہمیں مخلوق ہیں اودا پنجگورے بوتگا دا وارانے گا خزدارے گا حبے گا لس بیلی ہے گا اندرا منی مخلوق ہے میں وانی نہیں چی رولی کہ میں پلے کرتا کرنی ایز اے ٹیچر ہے رول ہمیشہ ٹیچر وہ تھی رول پلے بکا اور میں کوشش کریں کہ منی مطلب رول صحیح طریقے پلے بھی اور مخلوق کا شم فائدہ زیادہ سے زیادہ برسی جی وجہ متی بعض واحد ناگیرہ مطلب یک جوستل آخیر ہے کنا چونکہ تو یک پادا منامی گا پاگوشا کہ بیسی تے ایجوکیشنسٹ میں ملکے تا یک روایتی ایشن کہ ایش شاکی میں پیدا ہوتا گا آستیں چلا گا کالجان چے بگڑتا کہ یونیورسٹیاں یک کیشے کہ یک کیوں اینیول سسٹم ہے کہ تو آرہ گوشت کے بورڈ سسٹم ہے اینیول سسٹم ہے ایش و تو گوشتاں کے ایجوانے چیز نیا دیکھا یک کیشے کہ کالجہ بغیر تک یونیورسٹی تھا کہ آگاں یک کی ادھا وانی نگا فرد کا پنجگورے مردم پیپر فیصل آباد رہے چک با کوئٹہ مردم وانی نہیں تش بلوچستان یونیورسٹی آئی پیپر رہے تے مطلب پنجاب دیکھا جا گئی یا کہ دیکھا انچوش صوبہ چھ ڈن در کائیں تے رہے اسی سائیڈ افیکٹ چی یا مثبت پہلو یا منفی پہلو سے شریع خرابی شنی بابت تو گوشت کرنے چیزیں شو صاحب اگر مردو ایجوکیشن سے گپ بجاں آئیے مطلب نیگیٹیو چیزانی یا آئیے آما چیز کے آش دنیا کو آدھگا مطلب سسٹم ناملہ ما گھنٹہ نہیں گھنٹہ مارا لگ گی مختصر میں ہمیں گوشیں کہ ہیچ چوشیں دنیا جا گئی نیستیں اور ما ہمیں سمجھی کہ عجیب سسٹم ہے کہ گونڈو ایگزام دا پنجگورا پیپر کستے کوئٹہ بورڈا چیک باں آ ٹیچر کے اسٹوڈنٹ جندہ نازاں اور آ سرپد نے پراگریس آئی کلاس نشو تارا نریستے گے
اور آئی پیपर ازوری چیک اور ہنچے مارکس دا کہ اسٹوڈنٹ آ محنت کے کتا آیا کہستے ہچ آؤٹ ریزلٹ ہزاران یہ سب اچھو کیسز بوتگان کہ گونڈو ڈیسرٹ بوتگان وانگانی جہندی اللہ داتا دیگر راہ اختیار کرتا یہ سسٹم ہی ہنچے منی سمجھانی ہے چونے سسٹم ہی ملکے تھا کہ ایک بورڈ دی دا جوڑے پیپر بورڈ داری چیک کربا اور بورڈ کستے فیصلہ کا کہ یہ گونڈو شرعی حراب ہے او دا کستے بازے جاگے بازے سفارش بان بازے مردمان دیماغ آرگ بان کہ آہچ یہ چیزیں وہ سب فیکٹ نہ ہیں اور یہ بورڈ سسٹم منی کھلے پاکستان و بلوچ پاکستان سے علاوہ دنیا دیگه ہج جائے گا من انگو نیستا منی کھلے برطانیہ کے داتا شمسائے ماؤد امریکہ وانتا میں پیپر آرہا میں ٹیچر گیتا اور اما گوم بوتے گئی دومبا یاتا ایدہ کیا مانگ کرتا مشین تا اور کہتے درہیں پیپر میں چیک کرتا گا یک مطلب منٹی تا میں پیپر میں ریزلٹر میں دستا داتا ہمار ٹیم بے ٹیم مشین چیک کرتا مشین سفارش نہ لوٹی نو ٹیکنالوجی انچو شخص دیماش ہوتا کہ یہ وڑی چیز درو جوڑ بوتا گا اور یک کی ایکسپرٹیز اگر دیگا ٹیکنالوجی دانی زوری کا کوشش پہ کا اور یہ چیز بنتے اور یہ ہے چوشی من سمجھا ہے چنے کہ یک مردمی ایگزام دا یہ پیپر دیگا مردمی رو چیک کا یہ منی سمجھا ہے چنا یہ چونی چیزیں اور باقی ماں سمجھی ہما مردوں کے وانی نہیں ہما مردوں ایگزام آگی ہما مردوں پیپر چیک کا اور آئی اسٹوڈنٹر صحیح آئی پرفارمنس سے سر مارکس دا ای دنیا تا کستے ایدا ای چیز استے ماں رشیا شتگو ماں اودا یک پیریڈ وان انتا اودا یونیورسٹی ہے ماں اوڑی چیز نہ اودا دیستا اور نہ کستے ماں امریکہ وانتا اسٹوڈنٹ بوتو کو دیستا اور نہ ماں سوشل میڈیا تا چو چیز دیستا کہ یکی وانی وائی پیپر دیگا صوبائی رو چیک دی یہ سسٹم منی سمجھا کرنا یہی بات گورنمنٹ کاری شا ٹھیک پہ کا میں نے توار ہو جائے سرد کہ تمہارا مرچی واد دا شرمندہ زار صاحب گوشگیں کہ وانگ و زانگ زندے ہما پدیاں کنی روشنائیں کہ انسان رہا شوتی جندہ شوتی ذاتا چی شروع کن تو کائنات ایندگا جاگہاں بار تو سرکاں بلے شرطشیں کہ واہگ ہمیشہ کہ ہما سسٹم جند ردو بند بھی پر ترتیب بھی بیتے ظاہر صاحب گوشے کہ مطلب ایشیں کہ ماں منی جوہد ہمیشہ کہ ماں وتی سماج تا پہ بلوچ راجہ نہ تنہا اسٹوڈنٹ پہ زوانو ممزن ایک ٹیچر پروڈکشن ایک ٹیچر نہیں جوڑ کنو کہ مطلب ایک فیکٹری ہوں بوت کا کہ لینگویج سینٹر ہیں ایشان ایئر کرتگاں میں نتوار وجہ ظاہر صاحب شرف مندہ میں وحد پاسمدہ آثر بے گئے عمران بلوچ پروڈیوسر گوار منا رضا بدیت اللہ باؤٹ ہے زبان انسان پجارند ہمیں ہترا ہر کس خبر کنگ لوٹی بلوچ زندمان راجی جیڈے سیاسی جیڈے چاگردی جیڈے لفظاں کیوں نفسیاتی جیڈے ہاں اوار ایندگے تک پانا دانی سرا تران کنا گو لس محلوں کا اگو بلوچ کا واسیں ذات کاراں یاد میں دارت بلوچی مراگش تران میں گوش میں ہوتی گدان ٹی وی ہے درود پر بلوچ راجہ شرف مندہ گوشند کے انسانی زندگی تا وادی کے تہذیب بزن سیولائزیشن کے ردوم زو گڑ بازیں قوم یا بازیں مردم کے ایک جبوتا آہاں و ترہ قومی ترتیب دات بلے ہوتی قومی ہوتی راجی بازیں سسٹم جوڑ کو کہ آنا ایتکس آنا دود اور آنا رہبند گوشتن کے آئینی قومانی بانداتا برکینا اور ایش آئینی قومانی ہما آئین اور لا اور دستور جوڑ بنتے ہیں ہمیں بڑا گوشند کے بلوچ بعض کو ہنے راجی کے زمین سر ہستے ہیں چاہ حضرت عیسیٰ ساری ای نشان ہستاں ادم میں کر رو وران چوکے مہر گڑھیں یا کہ اندھ کے بازیں اور نشان ہستاں کہ بلوچ راج ہے بعض کو ہنی نشانی علامت ہستاں
ہمیں بڑا بلوچ بعض کو ہنے دود ہستاں بعضیں ربیدگ ہستاں بعضیں کلچر و ثقافتاں کے زمانہ گان چھ گوناں گو بلے بگندے کے باندہ تروچ یہ دود مٹھ باں یا شنیتا بدلی کاری یا کہ عشق جاں وحدہ چھ باں یہ دود پر راجہ چھنچو فائدہ ہاں اے دودانی نقصان چیاں اے دودانی بدلی بوگے آہگے امکان ہستی یا نے یہ دودانی ضرورت چیئیں راجانی تہا ہمیں سرحالانی سرمرچی ما دعوت داتا بانک زاہدہ رئیس کے آئی تعلق چھ بلوچی لفظاں کا باسک.com ہے فاؤنڈر اور کارمسترنت اور بلوچی لفظاں کے درہیں تک پہنا دنی سرا نوشتہ کاری اور جوانے نتکاری منتوار بانک زاہدہ تو مروچی مارا شرف دا تو میں دیوانہ آہتے. اچھا اشیاء چھ سلامت بات ہے زیادہ تو میں یک جستی مطرح کنا کہ یہ دودھ کے ہستاں بلوچی دودھ ربیدہ کی ہر چیز ہستاں کے جوڑ بوتا گاں ایش تئی خیالہ یک راج یہ تھا ایشانی اہمیت چی ہیں ایشانی ورزش چی ہیں ہمیں دودانی کہ دودھ بلوچی دودھ کہ بلوچ راج ہے واسطہ ایشانی یک راجی ورزش چی ہیں ہمیں اہمیت سب سے یک گپی بچارتا ہوں کہ کجام ہم راجی زندگ وگی مستر نشانی اول ہے زبان دومی آئیے دو ربیدہ اگر زبان ممانی تو دو ربیدہ ہم کم گار بیان بنتے دو ربیدہ کے ایشا اردو رسم و رواج ہم انگریزی زبانہ ٹریڈیشن یا کلچر نام دیں اولکارانی گوشے کے رہتا بنی آدم کجام ہم یک خاصی پولی زبان مذہب وردن چاگردی ایلو عادت ساز و زیمور زندمان ہم تک پہناتے درنگاز کرنے کے اس میں ہمارے نام دودمان ہما دودمان سرا کے راجی پار بے آئیے دودمان اور ربیدہ گوشن وہ ہما دودمان کے راجی مٹکنک بلوٹیت اچھا دودمان ڈن حساب کنک بیتی چوش کہ بلوچ راج یک کوہنی راجی انسانی دفتر بازی انچے مادی چیز کے ہزارہ سال پیش و آہانی گورا بیتا گن بلے دنیا دیمروی ردا آہاں دیمروی کتا گو وطا مٹین تر بلے بلوچ چاگرد دا یہ وعدہ ہم زندے باہر ہیں پدرور کشو حضور گلو پیشے گدان اٹکنک او آئی تہا زندگی کنک مشک تہا آپے ساٹھ کنک پیشی سوا سے پادا کنک یعنی پیشی سوا سے پادا کنک و زگرگی روچے سرا دراجی پند بور رک یا کشتو کشاری کارانی انچی کوہنے رہبند کارمرز کنک کہ انو پدمنتک یعنی حساب بنتی تو منی چم نظرہ یہ چیز ایشا ماں بلوچ چاگردہ دودمانہ گیش ایہ مجبوری زان پہلے دومی نمگا بلوچ چاگردہ کی وطی زبان داشتک وطی گورے پشکے جلوانا کی دوشم داشتک وطی حاصل وردن داشتک وطی ساز و زمر داشتک وپا وطی چاگردہ ستو نپا لاتے حاصل دودمان برجم داشتک ایشانی بستار سک برزی اور ارزش تی سک بازی چشکی سورو سانگے دیوان بے بند یا پرسے پتھرے پچ بیوید یا چلگی دیوانی بیوید یا کسی پا باہوٹی بیت یا مہمان در دپا بیت بلوچ وطی حاصل تبو عادتانی صحابہ ای موقعہ پا کمکا پت کنزوک نبیتی تو شکایت ہے کہ بعض ان چیز کے فرض کام مشق کے سوا سے ایشانی پند بر رگی یا کہ ایشان گوڑا ضرورت آیا دودا جنم دا یا کہ دود ضرورت جنم دا مطلب ایش ہمیشہ کم مصرفات کہیں دا چیو شکایت ہے تو ابھی سے لاہتے چیز ما ای نشان پرچا ما ای گپانی نشان پمش کا ہوتا کہ میں نیٹ سے ایک سوشل میڈیا سے ایک چیزیں گندے گا کہ میں مردم مشق آپا پیشداران گدانا پیشداران تے او ہما یک کوہنی زندگی پیشداران اور ہمیں ظاہر کرنا ای میں دودمانی بچے ایک اما زمانہ ہے کہ انسان دنیا تہا کگ آیا ہوتی ضرورت حسابہ ہر چیزیں چین کو تک ہوتی زندگی باہر جوڑ کو تک ای آئینے ضرورت بیتا گا صحیح بلے انوگے دورش میں بیچارے بازینا نا یعنی بازے راجانا ای چیز یلدہ تک پرچے کہ آئینی ای مجبوری نہیں آن نو آئینا شرطنے آسراتی رسیتا گا آئینا شرطنے ضرورت یعنی ای چیز رسیتا گا تو گدانا ہوتی دودمان نمن نیتی ہمیں رنگا مشکی آپے جہاں اگر ریفریجریٹر کارمرز کنا گئے یہ ضرورت بدل ہوتا گا نا بلے دیشی ایچی ابھی مشمارا دومی ایشی پہنات باشت کہ انچی چیز ہم ہستان کہ ایمیں بلوچ زندمانے یعنی پجارا چشکی تو بزیر ما شمارا گوشت کہ میں میار جلی
میں یعنی مہمان جنت جی جی صحیح یا میں گورا تو گزر کسی کے باہوٹیا بیٹھے یا پناہ دے صحیح میں لاتے یعنی بلوچانی کے دودھ مانے لاتے انچی چیزاں کے آمیں بلوچی دودھ مانے تو بزرگ بلوچ راجے پجار آنی دارک وہ ضروری اور آنی ارزش ہستے صحیح جی جی پہلے آج چیز کے تو بزرگ مجبوریاں آنی وہ ارزش تو بزرگ کے وہ مجبوری حد تک ہستا ضرورت بوتا گا کہ آئیں ضرورت ہیں چونکہ مشق آپ ہیں یا کہ سواس ہیں یا کہ چیزیں ایشو مطلب انسانی بنیادی ضرورت بوتا گا کہ آئیں بلوچوں وقت ایجاد کرتا گا نا ایشانا کہ اسی سے یکی دودھ یکی ربیدہ گیں دودھ اور ربیدہ کے در یکی چیزیں یا دو جدا جدا ہیں چیزیں دودھ کے بتے ہیں بندہ کا یہ تو سرجمی انسانیت یکی پہ میں بھی کہ کم کم یہ ضرورت بیان با یہ چاگر دیشے کارمرز کا نام کا اور ربیدہ کے تحا ہم مخصوصی چیز پتہ کایا کہ خاص ہمار راجے پجار جوڑا مثلا ہمیں کی رسمی مشمار ہوگا اشتا ہمیں مخصوصی چیز مثالے میں سور سانگا نہیں حساب کتاب خاص کر تو بیچار مردیں سرجمی خرچہ برداشت کا جنین باری سبق کو تک صحیح در کومانی گورا جہز حساب کتاب است مائی گورا نہیں استے مائی گورا جنین آدم یعنی یہ حوالے چھے تو بزرگ کے آزادی صحیح پدا ہمیں رنگا میں بلوچانی گورا میار جلدی ہستے مہمان نوازی ہستے میں گورا بازی چیز ہستا کہ در کومانی گورا نیستا تو آما چیز کے مخصوص ہوتی راجے پجارا میں ربیدہ اچھا ہاں امی دو ربیدہ گا نا تو ایتیکس گوشت کرت کنے یا نا مطلب تی راجی ایتیکس تھا نا ایش جی میں ہوتی راجی ایتیکس اچھا میں آگا ہوتی زیہ بیچارا یا کہ گوستا بیچارا مطلب زی کے زی گوستے شکر یک تجربہ ہر قومی ارگوں یک ٹائمی گوستا وحدی گوستا اگر اسی طرح بیچارا گوڑے میں یہ دو ربیدہ گا فرض کم باز ہستا کہنچو کہ تو گوشت کل بیرگیری ہیں یا کہ مہمان نوازی ہیں یا باز ہاں ایشانی تا آیا اوورآل یہ دو ربیدہ کے میں واسطہ بوتا گا یہ پر راجہ تاوان بوتا گا یا نب یا فائدہ داتا یا نقصان شریں دودا تو آتما تاوان داتا نا سوری نب داتا نا لیکن بلے ہما کے انچے دودھ مثالی ماں گوشیں بیرگیریاں بلوچے دودھ صحیح بلے بیرگیریاں مارا چچو تاوان داتا صحیح یہ میں دودھ نہ بھی تک تو بزرگ کے میں تہائی چیز تک کیا ہو مارا بیر گرے گی میں سر ظلم بتا یا یکی میں باہوٹی انچو مثالے میں اگر ساری جنگیں تو پوشدرہ بیچارے صحیح یا تو مثالے دیکھیں چیزاں نے پوشدرہ بیچارے لاتی چیز انچی بتنا کہ اگر بلوچ ہے تہا چیز اتکا گا آ چیزاں نے تاوان ہوتی چاہا بلے ہما دودمان کی وہ فیصلہ ہی ذکر کو کہ ای کے بلوچ ہے پجارا یہ آتمن تاوان نہیں آج چیزیں کہ شر رہا آ بلوچاں زورتنا تا روچ مروچی گونن اور ارچیاں کے روچ مروچی چیز نہ زورتا گا تو بیگن کہ آج کم کم اچھا بلوچی تا دیر بیان ایک اپن ترکم اور انترما گونتو جوانی گب جنی بلے یک چیزی نہ مانگیں دگاو کہ نہ تا نہ بلوچانی تا بلکہ واضح راجانی تا تو بیچارے کہ آئینی دو ربیدہ گیشتر جانی آدم انداشت گا پمیش کا مرچی ما تارا زحمت دا تو دیوانے تا بلے اگا ما بیچارا ہوتی چاپ چاگردہ گوڑا مارا ہمیں گندگ بھی کہ جنیاد انگتاں تک جنیاد مانی کرا بازیں دو دستاں کہ اب موجودا ہستاں آیا رکھیں تگاں اور داشتگاں بلے مردینا نہیں تہا لاسٹا تک میں وتی مطلب زندگی کو شہوں کہ میں کر رہا کہ زمانہ گیا تک کہ آخر یک کی بچے تگا کہ آر مطلب کورگش کو کہ سالوں کر بورتش او دا کورگش کو آؤں مرچن نیستے ہیں نو اسی بار یہ تو چیزیں گوشت کرت کرنے اسی وجہ چی ہے کہ یہ مردینہ آستا آستا یا لدیاں کرتا اور جنین مدام دو کلچرہ بندوق ہیں اور آئی زندگی سسٹمیٹک گیشتر ہمیشہ نہیں تہیں آیا یہ مردینہ نہیں داتا کی چیزیں یا جنین وقت اڈاپٹ کرتا ہوتی انٹرسٹ سرا یا انسانی سائیکی بچر دودانی برجم داروک تو بنی آدم کے روز پر روز دمروی کنان کند آوتی گوستے بازی چیزاں ویل دیان کند تو نوکی چیزاں حوال کنان بلوچ چاگرد جنین گیشتر چاگرد تہا زندگی کنو ہوتا ہے پمیش کا آہاں ہوتی جنینی دو ربی تک برجم داشتے گا بلے مردینہ کی دری چاگرد سوابا
درآمدان کو گشتر انتفاضہ کو تک پدا ایہم مارے تک کہ ما پدمنتگی چاگر دے ہو بلکہ دیما روگے مراد درآمدانی دودھ زورا کو وتی کے یلدے گی پمش کا آہاں وتی دودھ کم کم ویلدیان کو تک دومی گپ شما کے سالوں کا نی کورا برا کو جان شوتے کہ دودھ گپ جت کے نو ایہم بازے جہاں پش نکب تک اسے سبب چاگردے مردینانی تبے مٹبور او چیزیں سان مذہبی و چاگردی ہم استان کے سالوں کا نی جندہ ہمیں چیز وش نبیت جانی نانی تبے مٹبو کے چانس نہیں ہے تبیوں کو مردی نانی مٹ بھی نا جنینانی ہوں تب مٹ بیتے بلے جنین دان کی ہوتی چاگر دے تہائی نا آ وتی دودا کو ہم گرانچی توری شہرے تہا بیوی اگا ڈیہانی تہا بیوی شمیل چیزی بیچارے شہرانی تہا کہ بلوچ جنی آدم آہم بلوچی دستی دوچ گورا کنن تھے ہمارا انگا کے ڈیہ مردم کنگا ہاں اسے سبب ہے کہ ہما چاگردان ہندو کا بلوچوں کو اڑتا ہو رہا بھلے ہما چاگردان کے بلوچیت نہیں ہما چاگرد مثالی اگر میں کراچی ہے دربار بزرگ کراچی ہے اما جہاں کے بلوچ تائی تائی نشتر آ بلوچی گود گورا ہوا کنا جی جی بلوچی دوچی گود گورا کنا بھلے گیشتر یعنی پریفرنس دری لباسی یا دری چیزیں ہمیں رنگا چوش کے بلوچ جنی آدم گیشتر کو تھی چاگر دا گیشتر ڈکے تک ہمگرن چین آواتی دودا داری توچی وشے گوڑا گوگو آہدہ دود مٹ بیبانت یا ان ایشانی مٹ بوگ تاوان ہے یا چوچی شر ہیں یا خراب ہیں اور ہما دود کے توشے کے مٹ بیبان کو جاما مثلا یک کی میں مثالہ بدے دو ہوئے گا کہ آپ مطلب آئین ملوت نہ ہے یہ زمانہ گا اچھا بیر گیری بیرے گیرک بیر گیری معنی چی ہیں تی خیالہ یکیا مناگو بلوچہ مطلب کجان سلسہ گوشتا نا اچھا تو ہمیشہ نا کہ یکیا گو منا ردکت ما یا بیرا بگینا بابا اوپار بکش بلے اگر دومی نہیں ہوگا کہ بلوچہ اوپار پہ کشتے ہیں گوڑا بلوچ مرچی زمین سر موجود نہیں ہے بلوچہ تر صرف یک چیزی ہستے ہیں اور جنگی خصلت بلوچہ گاں رینیسنس پیریڈ ہے موجود ہے ہمیں بیرگیری سسالے جنگ کو مروچی تاروچ مروچی مناتے پکی تاروچ مروچی برات پا براتا کچھ تو کچھ آدھیں پر روچ مروچی پنجاب و سندھ آباد نا بلوچ رئیت کم میں صحیح نا مجمرہ پسرا گوشت کے انچے دود ہستان کے بلوچ پجارا بلوچ یعنی کہ تو بزیر آمد تسمہ گوشت کے ایتھکسا ایشانی برجم دارک ضروری ایشان کے تو ندار ہے اور پتہ زبان خاص زبان ہم تو برجم یہ ہم ہے کہ سب دود ہے باہر ہے نا تو زبان ہاں ہوتی برجم دار ہے تو سوگمند ہے اگر ندار ہے تو گار ہے دود اور ابھی تک تر دیم رو بھی رو گا نیلا اوشتے آماج کنا تو چیز تر پدی دے باریا اما کس گوشت کے دودھ روی تک تر دیم روی نئے لید چاہاں غوری جستی کھنک لوٹید کیا کجام دودانی باروا گب جنگ ہے اجا کہ تا اما مردم کے دودن زوری کیا مطلب فنڈامنٹلسٹ شکوشاں یا بنیاد پرست شکوشاں کیا اوشاں کہ وحدہ کو دود بدل بوا مرچی زمانہ گا مطلب نوکے مردمانی گیشتر تیوری اور گپ ہمیشہ کمی ورناوان اندانی ای سلسلے کہ توچے وشے دود ہے تو بعض چیزیں مطلب بلوچہ دود ہوتے ایر کرتا گا یکی ویشے کہ تو چلو بیرگیری ہے بعضیں جاگاں چلو آگا 30 سال جنگ سرا کب تا بلے جنگ بنیاد سے بیرگیری سر نہ بودتا گا جنگ بنیاد سے زبان سر بودتا کہ تو زبان مطلب تو پناہ بورتا نا معیار بورتا ہے کہ زبان داتا ہے کہ پناہ بودتا اے لاتے چیز لاتے چیز ہے کہ سورانی طرح ہیلپ کو مکیں بیچ جا رہے ہیں یا کہ آئیں روگو آئے گئے یہ ہمارا ایتکس ہیں مطلب میں ہمیشہ نہیں بارے گپاؤں کہ ایش اوورآل تو ہے کہ ہمیں قوم کے فرض کا یک ملک بلوچر ملک نہ بوتا نا بلوچر ہمیشہ اتر دودا نہیں تو بانڈ کرتا اگر بلوچر ملک کی بوتے بلکہ آ رہے دودا ضرورت نہ بو کہ آئی ایک سسٹمیٹک لائی بو آ رہے قانونی بو انچو کہ فرض کا امریکہ ہیں ادا ہر راج یک لائی پابند ہے ہر مردم یک لائی پابند ہیں درہینا نہیں تھا بلوچر چونکہ زمانہ کا چیستے ہر ملک کی ریاستی نہ بوتا وطی وڑا نشتا وطن منظم کرنے کے خاطر ہمیں دود کے ہستا ہمیشہ نہیں پابند ہوتا نو خیر بعدیں جاگا نیستا ختم بو گرہ ہو گئے ہیں ماں بھی جستا کن مرچنگ ورنہ گوشن کہ اتر دیم روی نیلن تائی چی خیال نہیں باوتا منی چم نظر چھو نہیں آگاں بچار میں ورنہ نہیں گوشہ گشن کہ اگر تو دو رویدہ کا دار ہے مثال ہوتی دوچی لباسا گورا کنے یا بلوچی تاہا گب جانے پر تو کنسرویٹو ہے منی چم نظر آوت
کنزرویٹیو ہاں پرچہ کہ آوت نزانہ کہ منی زبان ایک بستار چیئے منی لباس بستار چیئے صحیح اور دومی کا پیشی کے طرح وطرہ معلوم ہوا گلوٹی کہ من چی چیزیں چی پرچہ کونت ہو رہی ہیں اور یہ سبب چیئے صحیح نا منی 2 روپے دیکھتا چیز نیستی کہ من یہ سبب تو بزرگ کنزرویٹیو جا گیا ہے صحیح نا شمانچو کے کچھ سور سانگانی تھا کہ ایک دیگر کمک کنگیں یا پرسو پاتے ہیں تھا ایک دیگر کمک کنگیں یہ تو شرری چیزاں یہ تاوان وانے مذہب بوتا یا دود بوتگاں یا کہ ملکی قانون بوتگاں منی خیالہ یہ دوران چیز کے جوڑ بوتگاں پر انسانی ترتیب ہے ہاترہ نا مذہب مطلب دوران چیز کرتا ہے سسٹمیٹک کرتا ہے یا نمازیں یا عیدیں یا مردمانی عشیں آئین درہیں مقصد ہمیں بوتا چونکہ بلوچ کوہن راجی بوتا اچھا مذہب ہوں ساری بوتا نا دورنا کہ مذہب عشی ساری زندگی بوتا ہست بوتا گوڑا ہما قوم کے لوگ کے مطلب سیولائزیشن تا آتا ہے گوڑا آیا و طرح ہمیں بڑے دود اور ڈانچہ نہیں تھا ایر کرتا ہے بعضیں جگہ کے بعضاں دیمرہ بھی کرتا فرض کر بعضیں قوم بوتا گا مرج بوتا گا دیکھو قومانی تا گار بوتا گا ایک اسٹیٹی آتا گا جند شناخت گار بوتا دود کے گار میں پھر جند شناخت گار بھی چونکہ امریکہ ہے تو یک قومی ہے یک انفرادی تو شناختی نگن دے نا ہر ایک کی ہستے کہ ایک ایز امریکن زانک ہوا بلے اسی تب قومی شناخت نہیں نا ایشن سسٹم دے گا نو بلوچاری سر اچھا تائی خیالہ گوڑا کجام دود دیم تیرا زود گہار من تائی خیالہ اور کجام گیشتر وحدہ تک زندگ دارک بان ہمیں دود کے ہستا انو بوہ گیا آو کیوں وحدہ کجام جلدی گار بان بچر من یک چیزیں دلگوش ہوتا کہ ہر اما دودے کے بلوچ ماتا نہیں گورا ہستیں درکوں میں زیادہ نہیں گورا نہیں ہستیں وقتی کہ میں بلوچ سوسائٹی تہا درکوں میں ماتا نہیں یعنی درکوں میں زال گشتے پیدا کرنا میں بلوچ مردین گشتے درکوں میں گرگا نو ہما 2 رویدک کے چا ماتا چکا رسے تک بلوچ ماتا نہیں وسیلے رسے تک در قوم ماتنی وسیلے چکا رسیت نکنا ای یعنی تو بزرگ سے چینے تو کا 2 روپے دا چکا نرسا اگار صحیح اور دومی کا پیشین کے بلوچ کم کما کے شہری زندگی نے ہم کا پیدا کی آیا نا سورسانگے 2 روپیت بدل کو تگا پرسو پاتی ہے 2 روپے تک بدل کو تگا او لاتے نہ ہوتی زبان مٹ کو تا لاتے نہ ہوتی تو گوشت کرنے کے چین مٹ ٹینتا ہوتی برے پشکو مٹ ٹینتا گا تو کم چاگرد کے بدل بیان بھی تھے یہ چیز بدل بیان بنتے ہیں کیونکہ شہری زندگی تھا مثلا سیر سانگے لوٹ کی بیتگاں بیت جاری جل بندی چلے گی سے پتہ نازیں پرسو پاتیا مردگے لوگ آئیو کہ مہمانانی ورگے ذمہ واری یا شبیت کے وقت زمانے ہٹ پوشی ہو باہوٹی ربیت بیتا یا میار جلیو مردم گیری ربیت بیتا نو کم حلاس بوانا ہاں بلوچہ نیشک یکنی میں گی یکی اگر تو چارے کہ اگر بیرگیری ہے معنی مفہوم مطلب مرچی باندھا کہ اشترا میں کچھ کہ ایش جوانے 2 دن ہے بلے اگر اسی معنی مفہوم ہوا بیچارے بعضیں جگہ مطلب تی قومی حیثیت ہوں طرح زندگ داں بلے اسی اپوزہ تو چارے کہ اگر یک تائی 2 دیتا اے ہوں ہستے کہ اگر یک تی پیسی یا تی براس یا تی مردم دوستر عزیزی کشتا آتا ہے یہ ساکیت گوڑا آتی مہمان تورنان دے پتر جندار انہار عزت دے نا تو اور بعضیں یہ بڑی چیزیں کہ یک کی دومی یہ چیز بوتا گا بلے دیکھا یہ گپے سے کہ بلوچ بعضیں یک ملٹی ڈائلیکٹ قوم ہے مطلب 2 سے زبانانی تک اب جہاں 3-4 ملکانی تہا باہر رہیں اور پاکستان تہا یا کہ ایران تہا یا کہ افغانستان تہا یک جاگہ یا نہیں فرض کا پنجاب ہے اس تک کہ سرائی کی گب جو نا 2.5 کروڑ آبادیاں وہ دا بلوچی جند نزانہ 2 جاگے ہیں نا یا کہ سندھا ہوں بعضیں ہستاں کیا دور درازہ اسی سرا افغانستان ہوں ہستاں ایران ہستاں ایزے زانتکار ایزے تو چی وشے گوڑے ای گوڑے قومی آرہا وہ تی 2 روپے دگانی بچہ ان کے خاطر اچھی کہنے گی کہ انچو جاگہ باہر ہے آرہ مرکزیت تو چون دے بچر شما کے مثالے پاکستان تہا پنجابی گبجت نا پنجابی بھی اگنا سندھ بھی ادا سے پہ میں بلوچ آباد اول ہما بلوچی کیا بلوچی زبان نے یک خاصی گالوارے داشتے
چونکہ پنجاب سلیمانی گالوار داشتے گے اور وتی دو روبیدک ہم داشتے گے دومی ہما بلوچ کے ہاں زبان وہ سرائکیہ مٹین تک بلے دو روبیدک چیزیں پہنات برجم داشتے گے اور پہار وطا بلوچ گوشن سیمی ہما بلوچن کے آہانی تہنا نام پشکب تک بزا آہاں نئے زبانی داشت تک نہ کہ وتی بلوچ دو روبیدک داشت ہمیں یہاں سندھے تاہیں کہ لاتینا زبان داشت تک گوالوار مٹین تک لاتینا بلوچ جہاں سندھی زبان زور تک بلے دو روبیدے کی چیزیں پہنات برجم داشت تک لاتینا تانا پر نام بلوچن دیگا آنی زبان دو روبیدے درست سندھی صحیح منی دلا اولی جو زبان حب و حق دلا ودی کنے کے شنی تھا چشکے پناہ بلوچا نصیر آبادہ دیوان برجم داشت اور ڈاکٹر حامدہ ڈیرہ غازی خان بلوچانی دلا بلوچی زبان ارزش ودی کنے کے جہد خود کہ چدو پد ریڈیو ملتانہ بلوچی زبان چینل بنگیج بھی تو مدن شاہ دربرجہ بلوچی ڈپارٹمنٹ بنگیج کنے کے جہد بو گئے چیشیا بید بلوچی ٹو سندھی بلوچی ٹو پشتو بلوچی ٹو سرائکی لفظ بلدانی یا ڈکشنری سے دیما یارے کے جہد دے لوٹی اور بلوچستان ہمک بلوچی پلیٹ فارم سرا سندھ و پنجاب بلوچاں بار زورہ یہ مودیت بھی اور ہمیں رنگا پنجاب و سندھ زبان اور لفظاں کو دو ربیدے کی پلیٹ فارمانی سرا بلوچستان بلوچہ ہم مودیت بھی تاکہ یہ جیڑا کم کم وقت حلاس بیان بھی بچہ چونکہ وقت گوشت ہمارا ملک نیست ہے ماں ہر کاری انڈیویجول سطح کرنے گئے یا کسانی گروپ سطح کرنے گئے تو آئیے طریقہ کار ہمیشہ کم کم یعنی کارکنان بکنے زبان نزدیک بیارے زبان آئینی لفظاں کا نزدیک بیارے مردمان نزد بیارے یعنی جس طرح وہ دیر بیتی بلے تائی دیما پتہ تو اسی مرکزی دے کے خاطر بلے تائی دیما پتہ یک ہنچے اپوزی ہستے چونکہ فرض کا ایران تے شک کے تین مطلب تن بلوچی نام زور کے سر پابندی ہیں تر علاقائی نام تی بدل کنک بو گئے یا کہ پاکستان فرض کا تر مطلب تین حساب تر وانی نگ نبو گئے یا کہ بلوچستان تے گپاں مطلب کہ پنجاب تا ہوارا آیا بل افغانستان اودا چیچی مسئلے ہیں چونا دیگر نا ایز اے بلوچ تو مطلب نیشنل ریفارم یا قومی دود تو چھ قسمہ مطلب تجویز دے کہ چون اور کہ سجن بلوچنی مرکزیت تو چون بحال کنے بلوچ مرکزیت بحال کرنے کے واسطہ مشورہ میں گوشتنا کہ بلوچانہ یکجاہیہ نندک کپی صحیح کسانی جہد کنک کپی کے یعنی بلوچ یکجا بیبا اور پتہ گالوارہ نے صرح جنگ الاس کنے گی ہیں صحیح اور دومی کم گالوارہ سے جنگ الاس کنے مطلب چاہیے گالوارہ نے صرح اشیاء کی بھئی ماں تانا ہر ایک کی بیتی بس میں مقرانی نوشتہ بیکا میں مقرانی گالوارہ بزور تے توری یعنی توارے دا میاں تے بزورن تے اور یہ چیزا کا وہ ایک سائڈ ہے بیکنن تے شہر رہی پنجاب سائڈ مردم آئینی گالوارن تو کا دیگا توار ہستا اب بزورن تے بلے بلوچی نے مگا بے آیا سندھے نے مگے مردم سندھی جہاں بلوچی گالا کارمرز بیکنن تے اگر آئینی تلفظ دے گے رہے آئینی لہجہ دے گے رہے مسئلہ ہی نہیں اولی گا پیشے کے درست یکجا کرنے گیا تاکہ مردم یکجا اور نہ بانا تو زانت نہ کرے دیوے مردمانی ضرورت چیئے ممکن ہے من نہیں گپ کرنے گیا گالوارے صحیح بھلے وحدی کے آ دیما بیانا ہے یہ جڑے جندو میں مطلب تائی گوشے کے مطلب ایسے کہ تو گوشے کہ بلوچ آ رہا ہوتی مرکزیت دے گے خاطرہ یا قومی مرکزی ریفارم دے گے خاطرہ یا کہ دوبانی ریفارم دے گے خاطرہ آ رہا یک سنٹرل یک مرکزی لوٹی چاہے میڈیا شکل بھی چاہے ادارے شکل بھی کہ آ دنیا ہر جگہ یہ چاریں ملکانی یا مجکی ملکانی تہے مردمانہ اوار اور یک مرکزیت اور یک پلیٹ فارم سر نندگ بھی تو آوتی جیڑا ہو جنجالا ایر بکنا تائی خیال ہمیں بڑا کچھ میں نہیں کھیلا نا یہاں کا دیکھے تو بگوشی ہاں وشتی کرنی میں نے تو آر مرچی تھی میں زاہد رئیس تمہارا واحدہ تو شرف دا مرچی میں دیوان آتے میں دو ربیدگانی سر گپا تھا شرف مندہ دو ربیدگ انسانی بنیاد ہے انسانی زندگی ہے ہما چیزاں کے مردمارا بعضیں جگہاں سپورٹ کرنا بعضیں چیزاں بانک زائدہ رہی ہے کہ بعضیں دود ہستاں کہ بلوچی زندمان تہا تاوان بوتگاں اور بعض ہستاں کہ نب بوتگاں بلے وہ وحدہ چھے ابید یہ دود ربیدگ بدل بوان بن تو دے ماراں ہمیں سرحال سرہ ماگودے کا بعضیں مردمان گپ جنا پرچہ کہ دود کو انسانی تاریخ ہے گو انسانی زندگی ہے انسانی راجہ گو ہم گرنچیں یہ بر راستے کے بلوچانی کرے بعض محکم دود بوتا ہما دود کے آہاں مروچی بلوچہ رہ گاربو اگر نیشتا ہما دود کے آہاں مروچی بعض مردوں گوشی کہ اے دود جوانے دود نبوت گا فرض کا منتر یہ گپا گوشاں کہ
یک زمانه گیه جاڑو زبان سره وتی زاه کشتا چاکر پا یک پناهی وستا ای زبان دا تا کول بوتا که ایمنی پناهی ای وتی جنده کزن وتی جنده فیملی 30 سال تک جنگ کو لکا مردم مرتا صرف ہمیں یکی واسطہ کہ منی باہوٹی دس جتا اور شے مرید ہوتی جنینر وزن دشتر ببخشے کے بخشات کے مرچی باندھ میں نوکے وانندہ وشن کے دشتر مطلب چیزیں نہیں کہ تو آرہ بخشے آئے ایک ایٹم میں نہیں ایک چیزیں نہیں مطلب آرہ اختیارات نہ بوتا بلے بلوچ زندگی آ زمانہ کا کہ بلوچ نشتہ آ بلوچ زندگی دیگری بوتا یہ زمانہ کا نشتہ بلوچ زندگی دیگری بلے یک چیزیں کنفرم ہے یک چیزیں ایشیں آ زمانہ کا کہ بلوچ نشتہ ہما زمانہ کا کہ بلوچ بوتا بلوچ ہر اوتی زہگے گردنے جانک سخ گران بوتا ہر یکی کہ اوتی زہگ رو دینتا مزن کرتا اوتی زہگے جانک سخ گردنے جانک سخ گران بوتا بلے سماج دیما چاگرد دیما چمے جہل کنگ شاید چی مسترے مطلب عذیت بوتا پمائی ہمیں وڑا شے مرید ہنچوش ہمیں وڑا آنچوش کے بازیں دود بوتا آہانی بدولتا چی مروچی تک میں زبان بلوچ ایک زبان بوتا کہ مروچی من نکاح میں ہوں پیپر اثر نہیں ہوں زبان اثر آیا میں مطلب مسترین ہر چیز کے بوتا نکاح کے بوتا آہوں ریٹن شکل نہ بوتا آہوں زبان شکل بوتا کہ ہمیں قربانی کے جاڑو داتا ہمیں قربانی کے فلانی داتا ہمیں قربانی کے گوستے مردم داتا آنی تھا اسے سر گاب جنا دین ترہ انشاءاللہ معاشمہ مروچی وحد پاسم دا اثر ہو گئیں اللہ باوٹے زبان انسان پجارند ہمیں ہترہ ہر کس خبر کنگ لوٹی بلوچ زندمان راجی جیڈے سیاسی جیڈے چاگردی جیڈے لفظاں کیوں نفسیاتی جیڈے ہاں اوار ایندگے تک پانا دنی سرہ تران کنا گو لس محلو کا گو بلوچ کا واسیں زانت کاراں یاد میں دارت بلوچی مراگش تران میں گوش میں ہوتی گیدان ٹی وی دل گوش تران مراگش مہمان حیال و حبر آہنی وتی جندے گنت گدان ٹی وی اتفاق کنگ علمی نائند گدان ٹی وی وتی چاروں کو گوشتاروں کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتیہ پر نبشتہ کار و قواس سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و حبر کنگ موقع و اثراتی دنت درود و درہبات پر بلوچ راجہ شرف مند ہر کجائے ہر جگہ وش و شاد بات ہے ما ہم کو ادا جود کنا کوشش کنا کہ ایک نوکے سرحالی سرا نوکے چیزیا گو نوکے دروش میں گدان ٹی وی گوشداروں کو چاروں کنا سرپدی بدیاں شرف مندہ اے راستے ابرے کے ہر کجام راج کے گیشتر ہوتی سر جوہد کان گیشتر ہوتا پٹو لوٹ کان گیشتر ہوتی زندمانہ سر چمشانگ دا آ راجانی آ راج گیشتر اور مستر زندگ بود کرت کنا مرچی ما یک سرحالی سر تران کنا دو ربیدہ گیا سر بلیشی چی پیش ماں بلوچ کمیونٹی آف برٹش کولمبیا وینکیور کینیڈا بابت تشمر سرپدی دیا کہ ای کمیونٹی بنگیج 2010 عزیز بلوچ خدا بخش بلوچ اور بانک عائشہ ناروی جوہد برورد دیما آفتگا وہی ادارہ این جی او شکل رجسٹر بوتگا پتہ کینیڈا ایک ملٹی کلچر سوسائٹی ہے آئیں وتی کساسا جوہد کرتا گو وتی پجار وتی زبان وتی کلچر جہاں دیما انٹروڈیوس کرنا تھا اور آئی پجار کرنا تھا کسی ایگزیکٹیو ڈائریکٹر عزیز بلوچ بورڈ آف ڈائریکٹر واجہ خدا بخش بلوچ بانک عائشہ ناروی زاربولانی بورڈ آف ڈائریکٹر کے مروچی میں تران مراگش مہمان ہیں شرفندہ بلوچ کمیونٹی آف بزنس کولمبیا دراہیں مراگش سطح کرزاں کہ ایشانی کاراں ایک جوانی مطلب اثر دور دا تک ایشی سرا مروچی تران کرتے بانک عائشہ ناروی کے ایک شرع آرٹسٹ ایک جوانی زمکاری کے بلوچ زاربولانی جوہد سرا جوہد کا نگائیں اور کینیڈا ہا گومی گلا ہم گرنچیں اور بندوقیں
बलीशी ची पेश कि माँ बानुक आयशा गो गपुत्रान बेकना या शुमर सरपदी बिया और आई हयाल मारिश तो शुमर सर बेकना ये कसाने चमशा की बानो के कुर्तगी हम इज़मानी सरा हम कार के आई जोड़ कुर्तगा हम कार के कुर्तगा कमो ईशान चारा भले मिन्नतवार बानुक आयशा के तो मरूची में दीवान आहते मारा शरफदा तो वाहदा माँ इसी पेश की तरह ची देगा बाज सरपदी बुजुर्ग तो बिंदा तुम्हारा मैं चारों का ना उश्कुनों का ना बलूच कम्युनिटी ऑफ ब्रिटिश कोलंबिया है बारिया कम वो सरपदी बदेगो कि इसी जंद ची हो शो कार ची करने गए सलाम आना वो ईद मुबारक किया तमाम गदान टीवी उस चारों कान पेश दारी ना ईदा मुबारक किए गुशीन बलूच कम्युनिटी ब्रिटिश कोलंबिया तकरीबन 10 साल के हमारा रजिस्टर को था और इधर गिश्तर मालूम था कि बलूचाना हर किसी बलूचा आवर के वतलूचान बलूचा मखलूका दरबार बलूचा बردن मालूचन के वती जंदाम وات इंट्रोड्यूस करना وات गुशन के अमा के هستن प्रेशा के हर कस वती नजर बलूचा और हिच कसा न लूटी दिगरी न लूटी त्रा बाल बुर्ज बात हर जगह शरीन चीज़ें است که بیای پراود به ایره لوتن شیر کنن فا خاطر ما فکر کنی که هر بلوچی دنیای تا ای وظیفه‌ای که responsibility داری که بلوچا وترا یعنی نماینده ش بلوچان زن اما هر کجان بلوچانی چی به دن ملکان چی بلوچستانی تا اول ما باید وقتی دو رو بیده گفتن تو بلوچ نامازن زنگ بدارن گرار توانم باشم ما بلوچ من नतवर बात जॉन बानो कि इसी मतलब एक जो से देखा ना कि तो तई निश्चित के मतलब तो देगा जागा ये मुल्किया के तई जागा तई कल्चर तई मतलब बाज़ चीज़ की बूतगा आ और आल बलूची जागा ये तनबूतगा मतलब तो दागिश्त तो या तो अफगानिस्तान बूते या कनाडा बूते या मतलब बिंदा था शुरू अच्छे तो तई इंटरेस्ट क्यों पाला था कि ए फील्ड ने मगर तो क्यों आते हैं ऐसे किन तरह रसे जागी तो मुतासर बूते क्यों आते हैं من کابل دنیا تا کابل مزن بوده میتس عبدالبصیر بلوچ وقتی یعنی های سکول دوره افغانستان بلوچ پروگرام به رادیو افغانستان و کار کرده و بلوچی کالچر سر و بلوچستان واره و باز ایرسک انترست بوده ای جنده ایدنتیتی ای جنده قوم باره ایره هم دوستی باز بود و هم باز سگ کار کرده و وقتی وسیع اندازه فا خاطر میتسا یعنی فکر کرده که وقتی دن نشه بلوچستان مردم چوکان مزنکن یا وانی ریسپانسیبلیتی این که وقتی چوکانش کالچر یعنی هنچه مهر محبت ای
مردم اینی ای کامه ای ملکه عبدوتی چوکانی دلابلی که اوت یعنی ما اولا نزانتا که من چینکه بلوچ ما اولا نزانتا که من چینکه بلوچ بودن وقتی پراودون پریشه که ما وقتی بلوچستان ما شده من که کابل مزن بوده و در هر کس ما باز بدی عادت ما بلوچانی که جوانه چیزانه یک کس وقتی یک دیگر نگندن ایشا بلوچستان که منی که بلوچستان مزن نبوده بلوچیه بردیم منی که بلوچستان مزن نبوده باز چیزان وقتی کلچر باره ازانی ایشا هیچ کس ندی سوالی گوندوک این چیزی که من وقتی بالاخره اما کامل هیچ که نه اما ایره تمام پوینت کردن که او تو مثلا ای کارا نباید ایرن کنه من دیست که هیچ کس خوشحال نیشیشی که من چینکر سک کارا که لوتیم بلوچ بین و هر کجا گفتم من اصلا گیواف کو من گفتم اوکی من شا بلوچستان برین دیگه من باسی من دیگه اصلا بلوچی نو نه بلوچستان این که سک پانشمنتی کردن که من گفتم من دیگه بلوچی نو باز سک ریاکشن نشانده من حتی بلوچستان هر کجا این نوبت هر کجا بلوچانی محبتی بوده و تو پچی بلوچی گرگورا نکنه من سرد این ملک مزن بوده بلوچستان گرمی بلوچی گود و من سنگینه و خب بالاخره این یعنی سکی پکستی که انون منیشانه گوشین پیشه که دن ملکانی تا بلوچ که اصلا اوانی چوکانم هنین که پاوان سکی من زنین که اچه پیله کنن ولی وقتی من بلوچستان در بود یک ماه وسط من یعنی سک دیپرس بود من یکیش براسانش وینیپگ گو من تماس گرفتم ملکانش نیم روزه و اما اول جسته که من گفتم خدای پاره تو یک چون بلوچ کانتکت نمبر چیزی پامون پیدا کنم بریتیش کولومبیا که من ریالایز کرده که من چینکر بلوچم من دیست من اول شد افغان کمیونیتی نزدیکه و من دیست که من چینکر گوان تفاوت هستی می دیده می پرسنالیتی تا و شودم ما حتی گوگل سیرچک و بلوچ و live in British Columbia که ما بلوچ هنه پیدا کرده و کال کرده که یعنی حتی نمبری نگیره حتی فوری کال کرده من عایشه بلوچ و حتی نوکا بی سی هم لوکین شماره پیندی اما این رنگ هم دیگه را پیدا کردن و باز خوشحالون من ادواتی فامیلی پیدا کو یعنی واجه عزیز بلوچ میبراسه خدا بخش میبراسه I feel really like نیجنده براسه یعنی یا کسی که شمی اونای ما آرنگاوانه فیله کنی و انچه که بلوچ زال بولن تمام وطی براسان تکه کنن آوانه چو کوهی وطی پشتا زنم من ایشان وطی براسه زنین و سک پراودن شاوان و من گندین تفاوته من افغانی هم هستم بوتی افغان بودنم پراودم ولی برای ادایی که فیلینگ سیفتی که من گو بلوچه حس کنین ایره گو هیچ کس دیگه نتوانی حس کنین مهر رانو के मर्दमर इंटरेस्ट है कि होबर वाहक भी को अल्लम वती मंजिला है कि वती हम कैरियर बिल्डअप करत का अच्छा देखिए एक दोस्ती मत रखना कि आर्टिस्ट हम चुके तो एक आर्टिस्ट ही है इज़्मकार है हम चुके ये शायरी लफ्ज़ानी था वती ख्याल में कहाँ या कि पेंटिंग के ब्रश था मतलब ब्रश सरा वती कंते कि सिंबल सरा ताई तो मॉडल शक्लानी था गेश्तर कारकने कि थी इसमें गेश्तर अक्स के दिमाग तक हमेशा नहीं था ताई फोकस ची तो गेश्तर तो कोई हम चीज़ फोकस करने गए बलूचानी कोई हम जीड़ा दिमाग लूट गए आर्टिस्ट शायर इज़्मकार गेश्तर वती दिले अबर लूटी वड़े को तस्वानी तमसील के लूटी निशान و من فکر کنیم که من وقت آرتیست گوشته گنه که این سر هر کجام شموش ما آوری که لوچم وقت را انترودیوس کنن اما ورا یعنی وقتی جودا کنن من فکر کنیم ما هر گامی که وقتی لایفه تزورین انچکل میپسنا گوشتم هر روچه امارا روچه تصاد وار منشنه کرده بلوچه جنک ای کارا نکن بلوچه جنک آ کارا نکن من ریالی که بوشین مثل انچو که چو کلاسه تا هر روچننده و یک درس گره اما ولا ما مزن بودن که हमारा هر روچی هر گامی که ما زورتن میفرستم ما گوشته که این کارا بلوچه نکه پس to do or not do بلوچی کلچر من شما گیشتر فکر نکنی کسی بزن که بلوچی که لیمیت هستی باز کاران نباید کن اگر کن گرش بلوچی داره ای که بعض مردمان من دیسته که گوشن که او بلوچی گود که نپوشن بلوچ نه آرنگ نه باز مزن این چیز یعنی بلوچ
یک قوم پر افتخاری که بلوچ بودن به باز دیگه چیزانه یعنی جست گوده گورا کنک نکته و بلوچی گوده گورا کنک گوشه من بلوچیم بلوچ دروگه نبوری بلوچ شکل دیگه چرا و یک دیگر چانه سندی نیپسراوتی براستا بانکه یعنی بلوچ لج و میار مزنینی بلوچ باز انچه که من بلوچ درست کرده صرف ایشی سرا نه بلوچ بودن که تو چی گودی گورا کنه ای ظاهرین چیزه ولی یه می ایدنتیتی ما اگر وقتی گداوات ورمت ایمیل نه ای کنه ایچ چی نه که تو دیگری بلوچه که ترا رسپکت کن تو به ارزشی بدن فخاطر من اگر کانادا من بلوچی گودا ادا گورا کنی که تمام نی فامیلی انترستینگ که او پرتا و ادا پاکم به جنگ که من نلوتی ولی هر روز نو اوردر دیک ما بلوچی گود دیم دیک یا که ادا موات لوچین و ترا انترودیوس کنی ادا نه ادا نیجده ادا کسی نه فورس نکن ولی من شیشی که بلوچی هستم من افتخار کنی فخاطر من لوچی هر سینگل پرسن من غیر بلوچین گودم که گورا کنی وقتی یک جای رین به نام بلوچ و تا انترودیوس کنی یعنی به نمایندگی بلوچ کمیونیتی وقتی من رین 100% یک چیزی که نشان ده من بلوچم شده دیگران دیفرنتون من داری یعنی من وقتی که اما پروگرام جای من دعوت به این اتا لوچین که بعض چیزان ما دارن که اصلا قدره نزانن من بلوچی سنک جور کرده برده و من دیسته که کانادایی چین کرد دوستش دارن یعنی مواد بلوچن و تی چیزانه که زانن چین که والیبل آوان ما نگندن گوشن که باترفلای هیچ کس باترفلای جنده نزن که چین که ای وینگز قشنگه یعنی پروانه فارسیه گوشن من نزنن بلوچی وردی دارم فرایانه ولی نزنن که چین که جندش نزنن چین که بیوتیفوله ولی وقتی که دن مردم پاک گندن گندن که چین که خوبصورته خاطر بلوچی کالچر هم من تجایی که پیش دارته هر کسی که دیستم یعنی من بلوچی امبروجری و تی دیزاین انته استفاده کرده من بار دیسته که مردم من یعنی نگوشته او تی اوتفت باز بیوتیفوله بعد من یک روچی گوشت که thank you گوشتی no I'm an artist یا مردم به من گوشتی من آرتیستی یعنی چه ایزی و سطحین ابرینه که من ترا گوشتیم باز بیوتیفولی گوشتی the combination of colors is amazing و من بعد به توضیح داد که هی بلوچی امبرویدری انتو اما آرت و کرافت لکه باز رنگانه زالبولم وقت زنه naturally گومه اونایی چونه که اما زنان که رنگانه چون که هم بلند تو من گندین که ترکیش انواتی اولد مووی یعنی ترش بلوچی امبرویدری استفاده کنن افغان وتی کاستوم درس انت بلوچی امبرویدری استفاده کنن و اگر اما ملوچن کاری بکنن بزودی اما کالچر دوزه تگیری ایرانی وتی آرت و کرافت جا اما بلوچی امبرویدری اما آرت و کرافت نشانه ده ما وتی قدره باید زانه اما انچو مزن گنجی دارن شکال چرا و ایش کم کم ایشان مردمان دوزن گودم تو چون پروو کنه که ایش تی انتنا دیگه کالچر نایره نشانه دن بوتی نامه बाज जोन बस शौक का पे तो जे के बलोचे माना मतलब पोचे गोरा कने गोदे गोरा कने ये क्या चीज़ें निशानदायक नहीं बल्कि बलोचे वतर एक एथिक्स से हस्ते हैं कि बलोचे होती माइनर रूल ऑफ लाइफ की ज़िंदगी चूँ वाजी नहीं मतलब बाज़ चीज़ें की आई मेहमान नवाजी आई द्रोग नबंदा ये कि हमारे हर चीज़ के नेगेटिव पहलू हैं कि कारा आनी सर नाकनक बलोचे नहीं मतलब एथिक्स नहीं था रवायत नहीं था गोंगो या गप्पी छत्ती गप्पा ये चीज़ वो ज़ाहिर बू के तई हमें रोदों के बूते छत्ती मतलब कमाशे वाज करे तुरु अच्छी अहम एक हमें कल्चर को रेडियो को हमें चीज़ से रिलेटेड बूता और तो ही नहीं मगाते मतलब पता हम ये सवाल कम चू देगा रंगिया कारण देमा कि तो मतलब कनाडा तो नश्ते कनाडा तो आते शिफ्ट बूते कनाडा तो बाज़ें ऑप्शन हस्ता पर ज़िंदगी करने के खातिर मतलब राह पचाए दुराएं अस्तर चीज़ दस्तर साएं बड़े इसी के बावजूद तो पता हंगता मतलब हमें कारा ज़रूरत और हमेशा सर निश्चित इसी तीम मोल मुराद या कितनी वो फोकस का वो शर्तर का वो दर्शन का वानों का निवास्ता गुजदारों का निवास من کانادا که من اصلا فیلدی من اکاونتینگ وانتا
ولی من گفت فکر کنیم که همیشه من باید کاری کنیم که وتی قومه ناما بلوچ راج خاطر یک گامی که اندازه نیوستوانه بی ایرز و خاطر ما اصلا اکاونتینگ فیلد کار نکنیم as a fashion designer practice کنیم کار کنیم لوتین بلوچی امبرودری وسترن ستایل درس انتا در کنیم و من just لوتین یعنی هر کسی که یک پیسش میکاره گندی تو گوشی که باز شر باز خوبصورت من با افتخار گوشین که بلوچی گرم من فکر کنی که کم کم هر کسی یعنی ایش را در مورد بلوچ نامه کشکن بلوچ یعنی من فکر کنی گو هر کاری که بلوچ زالبول انجام دادن و تی اکه چی فیل کنن ای هپینس نشانه دن رنگانی تا که بلوچان کنه که همه که نشانه دن که چین کر هوپ هست تو لایفه بلوچانی زالبول انتا ولی متاسفانه که همه کالچر تا ما انچو که یک مردم وقتی یک دست را بلوچی بندی وقتی گفته کن 6 ماه را یوز مکن گرن گنده که عادت چین که ضعیفه بیگرن یک گوندین چیزی 1 کیلو یا 1 پاوند را نتوانی چیز کن بلوچ زالبولن که اینکر اکتیو نوان دلیلیشه که ما وانا اثر پرچونکی نداتگن راهان پاوان باستگن و آوان فقط لوگه تا یعنی که پاوان خوب کنن تا غذای جور کنن تا آوان دیما بلن یک خدمتگار یک میدی که باز افسوس جای انتا که نیم پاپولیشن مشمه انچو فرجی तो वक्त के डरना है इस तरह रिश्ते में कम हमें सवाल कम दिगनी में बार कि बलूचिस्तान तहा तय कि जोहदी स्पेशली खास करके मैं गंदगा जालबुलानी सर मतलब ती बलाएं किरदे के तो कना गए और ती बाज़ इंटरेस्ट हम बाज़ ती में शो ऑफ के कना गए हमारा जीडा के जहां ने चम्मन न्यास्त तो आए जोहद कना गए कहाँ दीमा बिहार मतलब एक एज ए दानिश्वर एज ए इंटेलेक्चुअल एज ए सरपदी मर्दम तो एक जुस्ती में तरीका ना कि बलूचिस्तान तहे निश्तगी जालबुल ये पेशे के बलूचिस्तान माउशन के एक मर्दाना बलूचिस्तान पाकिस्तान बलूचिस्तान भी है कि ईरान है अफ़गानिस्तान है दुरहां जागियाँ बलूच के निश्ता बलूच एक मर्दाना समाजी था निश्ता ऊदे ज़ालूल के रहा देगा ऑप्शन नहीं देगा राह नहीं ज़्यादा से ज़्यादा डॉक्टरी बूत कुर्त का या कि टीचर ही बूत कुर्त का आई कर देगा शदोश एच देगा शराह पचने के आदेगा कार है कि इज़में होती कैरियर ही जोड़ कुर्त बेका गुड़े ए वड़े कौम ये ज़ालबुलनी है कि ए वड़े राजी है बांधा था फ्यूचर है तो चूँ गिंदे ما فکر کنم این ظلما ما تمام یعنی پستان رفتن به وقتی گوهر و جنک انتخاب کنن پیشه که وقتی یک جنک چوک به دنیا که وقتی آیره به اما لوگه تا گو وقتی بچه چوک دسترن پیشه کنن یعنی یک راز نگندن ای باعث بی که گونه آجنک چوک وطرا کم مزن شبراسه براس هم آیره شوت کمتر ازن یعنی من که مزن بوده وقتی میتونست شما چیز را جست کن شبچه که جنک یک ورا بوده هیچ وقت ما را نگوشته تو جنک که نباید مثلا بیکارن کاری داشته به ایه برای هیچ وقت نبوده ما اولین چوک بوده اولین کسی که نظری گفته بوده می بوده بعد وقتی چوکان انکوریج کنه اوان شما کمک لوتتن بکارن من انچه فکر نکنیم نی بازدین تفاوت فرقی بی گو دیگه زالبونن هر کجا متوانن کاری که من کنیش من شاید گیتر بتوانم ولی ابر ایده که من وقتی گوند بوده به هر کاری تم نمیتس ترین داتا ایلک سکولا من شده نه گوشته که تو بلوچی جنکی و تا ابر مده نه فقط گوشته وقتی یعنی کاری که تو کنه مثلا دروگه برگ بلوچی جنکی کار نین درسافی که کنه یعنی گودی که گورا کنه باید مادست بی یعنی بلوچ جنک آرنگ وطرا و سب هر چی که گیره که نپوشی ولی نه هیچ وقت نگوشته که ابر مده من سکولک شده اگر تیچر روچ بوده هم من شده سپیچ داشته نیپس گو من پرکتس کرده حتی دیکرک من بوده رئیس جمهور پروگرام دیکر نیمگه بوده نیپس گو من پرکتس کرده چند مای که من شده بوده پروگرام داشته رئیس جمهور دیما و ایشان یعنی نیپس هیچ وقت مانع ایشی نبوده که من کار اجتماعی کنی گیشتر شه بچه کن نیسر کار کرده همیشه نیپس گوشته بچه که وقت فیزیکلی قوی ترن یعنی پاور دارن ولی جنک کن تو باید حمایت کنیم نی فامیلیه تا بچه که وظیفه گوارا سپورت کن و گوار فیل کن که اوکی من براسی داری
یعنی اگر من کمک نیاز داشته به این نیبراس هستی ولی هیچ وقت نیبراس این حسا نداشته که میگواره نزن هیچ وقت نیبراس هر لحظه که من بلوچی ناظرم نکمک کن انچه که نیبراس عزیز آذره نیبراس خدا بخش آذره نیبراس قادر بلوچ آذره من پشما یک چیز دیگر را بوشین که من وقت نوکا کانادا آت من یعنی 4 چوک داشته گوندین تینیجری نبودم آتم نی چوکانش گوندین 10 سال بودم مزنی 10 سال بودم آتا کانادا ولی اگوار کسی گو افغان کمیونیتیه چون نفری که من انترودیوس بوده و تپسا من گوشته که یعنی دونگوری نگران من مبید من داوتی پروفیسور که یونیورسیتی کابل بودم آیره دیسته یعنی لوفتا آوانه بوشین که من ادا سیف اینجایی هستم تانا ناون دکتری که نیمروزی تا دکتر بوده و گیشتر مزنانه بلوچان یا نیمروزی تا درسته که آیره من گوشته گو ما همسایگی ما آیره گوی معرفی بوده ولی باز هم نیپس باز نگران من بودن نیپس اولین مردی بوده که بلوچانی که وقتی جنک کانه کردیم ده تا وسترن کنتریه من گو یا این سک مزن این جنگی بوده گو کالچری که لوچی جنک کانه کنترول کنه ها چاگرده گونداره برا من بالاخره وقتی گوشتم من دیپرس بوده تو من جسته کوپا بلوچن وقتی به من فون نمبر و کانتکت نمبر قادر بلوچی که نویسنده بلوچی هستی من ای نمبر که من گویی که معرفی بود بعد من آوان معرفی که بود پسته گوشتم بابا من ادا گو قادر بلوچ که نویسنده هستی ادیبی هستی من گویی معرفی بود گران نیپس به من مسیج دادی گوشتی بابا من انو شفا وست بلوچ پس فرق نکن که جنکی چین که مزنه او طبیعی که میپس نامزن کرده زانتی که من چین که روی هستم ایشرا زانتی که من توانی وقتی زندگی ایده مانج کنی ولی باز هم نگران ایشید باز هم به خاطر دیگه کسی سر ترست نکرد و وقتی که من گوشت قادر بلوچ و ای فامیلی انو ایده هستن و گو ما کانتکت دارن گوشتی ما انون راحت و سر کلی واسپین شفا و ای که بلوچ وقتی جنک کنه یا وقتی زالبولن اصل کالچره تا پچی آوان لیمیتد ساعت تگن این نه که بلوچی کالچر نگوشته که جنک کم میشه بچه که صرف به خاطر که قدیمه فیزیکلی پاور مهم بوده و جنیز اگر ما زانه که فیزیکلی پاوری ضعیفتره خاطر بلوچستان یعنی من نیمروزه که دیسته بلوچ مرد وقتی کم ساعته بلوچ مرد رسپکت ازانته من نیمروز داشتم من گوندین جنکی بوده 7-8 سال 9 سال من بوده من دیست که چین که دیفرنس هستی بلوچستان ایتا و غیر بلوچی منطقه تا افغانستان ایتا ما افغانستان دیست که لوگانی دوران مزن برزین دیوار هستن و مزن این دری هستی ایش که یعنی زالبون لوگه تا هستن در بسته جنامه ولی نیمروز چون بوده نیمروز دیتا که ماشتگن لوگان چو کانادا چو یو اس ای لوگ بوده ولی دوری دیواری نبوده لوگ بوده دوری انچه که ادا فنس جنن که جست حیوانی من رو داخله او دا شور و جکه یک چیزی جوره کرده که کمی پناه بی که وقتی پرایوسی داشته من پریشه که نیمروز گرمی مردم جنه و وستن شفا ولی مردین زاگن بوده که وطرات ساعت تگن مردین زاگ بوده که حرمت وقتی گواره وقتی همسایه وقتی ایشان ای بلوچ بوده نه وقتی مردین زاگ یک کاتا لوگه تا گو کسی کار داشته دن نباز دور اوشتاتا تواره کرده یکی برو دن نایره جواب ده هیچ کس نیاتا دیگری لایفه تا وقتی سراکه ولی ما انو نگندن بلوچ انت چین کر بلوچ بوه گوشه ووشه شده ما انو نگندن بلوچ انک فیسبوک تا لوچن اگر جنک یکی فیسبوک تا لوچه ای اکسان سیرچ کنه که اگه بتوانه پیدا کنه بابا تو لوچه جنک اکس گنده میلیون جنک غربی یعنی اکس فیسبوک تو که استی توانه سیرچ کنه گوگل کنه سیرچ کنه ولی این ایشتن نشان میدن که دیگه بلوچ نوان گوشتم بلوچی صرف به گوده گوره کنه گنده بلوچی صرف بلوچ وطراوت کن یا آتی یعنی بلوچستان نیمروزه که من شده من دیسته او دا گورنمنت سیفتی پر مردم آنه آورده او دا اصلا پولیسی نبوده او دا اصلا گورنمنتی نبوده یعنی گورنمنت صرف یک گوندوک شهری تا بوده ولی مردم بلوچی کالچر بوده که پیسفولی مردم بوده زندگی کرده گن بالکل است هر کس وقتی لیمیت ازانته ولی مروچی ای چیزا نوان
مروچی باز مردم متاثر بید مردم گندی چینکر یعنی اصل بلوچ بوک شوشاش ده مولان لوتن اسلامی را به حساب بلوچ زالبونن کاور کنن هم ولی من دیسته بلوچستان من نیمروز دیسته بلوچ جنین زاک تابستان دنا وقتا لوار دنا وقتا و اگر تو اسلامی بارا بوش ایره باید بیانونین رازا که کولر باید ایر کندیشن بی که لوگانی تابعن تو در بسته بین پریشک مردین زاک یعنی ببخشی واجه یه مردین زاک که حیوان نه انچه که زالبولم باید وطرا کنترول کنه باید مردین زاگانم وطرا کنترول کنه تو که هر لحظه اگر بلوچ زالبول را به یوروپا تا گنده که مثلا ویدیویی که انترویوی داری یا کاری که یا اکتیویتی که او دا پاک ای فامیلیا او من تی سیاده دیستو فلانی درست کنه ایرا من بی ویدیو تا دیستو اوکی که دیست چی بوتا چی کرتا تو پا چه بلوچ مردین زاگانه تو نگنده که به بلوچستان تا چیه کنه اگر تو غیرت داره ایران شهری تا تی گواران ریپ کرتن نو اگر تا غیرت داره اخه بلوچ ایگه بر نی که تانم نی جنده گوار شمی جنده اونا بی من کانادا ایتا گریتا پا بلوچ زالبونم به ایران شهری تا بلوچ ننگ یعنی غیر بلوچی اگه بلوچ همسایه گه بی این ننگ بلوچ ننگه انچو که من اشکت شدی بالکل راست گوره تو تی جنده گواره تو چون مردین زاگیوه تا پچه تی زند گوره چیه در دعوا که تی انچنشتگه و گوره تا ننده اگه یوروپا یک جنین زاگی لوٹی آچو که به یوروپا مزن بوده لوٹی کاری کن پا بلوچ ناما تو لوٹه آیره کنترول کنه ای چوکه که یوروپا مزن بیتره گوشی شاد آپ و تی دپا بند تا دیگه کاری نکن تو ظلمی پا بلوچ راجع کنه امی کاری که یتوانی کند امیشران نیل لیکه کند तई कुछ का मतलब है कि बजाय अगर एनकरेज करने के डिस्करेज करने का या राह दी में ब्लॉक करने का डिस्करेज करने के ची अनु مثلا چوکه نظر او ای بر اصلا ایشرا نزان اصلا نزان که چین که این مردم مجد دارن ولی ایران نلوتن استفاده کنن نه لوتن نوک امیرن آکبند باکس تاوتی مجگه برن گوره تا گوات ولی هر کسی مجدی داری تو نزانی چوکه که یوروپا کانادا از مزن بوده امین که کوتی کالچر امین که فکر کن وتی کالچر بارا امین که بلوچ نامه بارا فکر کن تا ایشرا باید خدا را شکر کنه आखिर जस्ट का ना बाज जवान शरण तो सरपदीदा और जो शौकिंग गप्पन या हमें गप के तो डंडा यूरोपा जन गए थे कि दा कुछ गए थे मत सिर्फ हमें आखिरी सवाल होती है जस्ट हम द ऐड करना था कि हम बलूच जालबुल के डन्ना निश्तगा कनाडा निश्तगा अमेरिका निश्तगा यूके निश्तगा और आया नहीं अंगता चोशे किरदे नेस्ते नगेंदगांव मन नगेंदगांव के तो चोशे किरदे बलूच जालबुल अन बीते गुड़े इसी वजह चाहिए तई ख्याल ایشی وجه فرست اولی که ایش که امی مردین هم که کانادا یوروپا دن نشتگن اول ایشان باید که ملکت نشتگن اوانه یعنی فهمینه که تو اصلا بیا حدی نوی که بلوت نیلایفا کنترول کنه نه مثلا من الوتی اکتیویتی نداریم ما هیچ کسا جسته نکنی تو چیه که من نه اجازه ده اما ای کارا کنی یا نه پریشک من وقت زانیم اما باید زانه وقتی زالبوله وقتی جنکه وقتی گوارا باید زانه که ایشی پرسونالیتی چونه ایره تراست کنه یعنی زالبولم فقط باید یعنی اعتماد داشته بین که نی فامیلیم نه سپورت کن وقتی فامیلی سپورت کن هیچ که هیچ چبری نگوشی نتوانی بوشی نی پس نه سپورت کرده هیچ کس اول پا من مهم نه که چیه گوشی نی پس راضی بوده that's all ولی دوم ای زالبولن به یوروپا به کانادا به هر جا که هستن یه هر کجام ایژوکیتد هستن هر کجام صد کار بلدن ولی کاری نکنن پریشک که مردم دپش که ویلی و ای سپورت شوتی فامیلی نمیگه حس نکنن پروتستانت من گنده هیچ زالبول نه تو چون لوته بلوچستان آزاد کنه وقتی گنده هیچ اصلا جنین زاگه نه نمی گیشتر پاپولیشن جنین زاگه کلچر ماست وتی چوکایات دن راستم और गोश्त तो अन्नू अगर बेचारे तई दुरही कल्चर अस्ते जनियादा में करें जालबूले करें मर्दीना रहिच कल्चर है दो दो रबे के जेंद गोन ने अन्नू नो मर्दीना वतरा आजाद करते दो दो रबे लगे प्रीश आ करा कि मर्दीना बात का आवाना ना कना ना वतरा आजाद करते
ولی زورش به زالبول رسید تو اصلا شورما و که نینا ماگرن بابا تینام تی جنده سر گفته گیری من هیچ کاری نکنم من هیچ بلوچ زالبول رو ندیسته و تی پاده شوتی کالچر و شوتی دودره بیده گدن ندیدی اما موتی بواران پراوزم ولی ابری که کاری نکنن پریشه که فامیلیه تا سپورت نبین پریشه که ایلین دب که بک هوم پاچه واجه رستم میر لاشاری بی کانادا تورنتو پروگرامی داشته بلوچ کمیونیتی نه آنکه زرداری نه آنکه توانی سپورت مالی کروتی یک سنگر را بوده ایشان مجبور بوده که گفت پرژن هم بودی پروگرام داشته بی تو ایشان نگینده که بابا ای واجه رستم توانی وتی پرسونال لایفش دیگه نیمگی بگردینی نه انچه که من توانی از اکاونتنت کار کنی ولی نکنیم روتین کاری پا بلوچ کنیم واجه رستم داری بلوچی میوزیک دنیای تا نشانه ده یک کسی انسترومنت جانت ایکنی کنشته انترویو اکن ایره گوشه او تو زانه که تا بلوچستان اتی مثلا مردمی که ترا لوتن آوان باز سنسیتیون ای چیزانه دوست ندارن اگر رستم یک پرژن را بگوشی که تو وتی درسته و بمنی میلاب کن هرچی من گوشی اما ایره بگوش پرژن چی مجبوریت داری اگر بلوچ زالبولی لوتی کاری کن هم صد ابری اگر غیر بلوچ را ما کارم ما فاشن شو داشتگن به ونکووری که اما غیر بلوچ جنیک کن آورتگن بلوچی گودان گوره داتگن به جایی که بوشن خدا شما را خیر دن شکاره 9 ساعت 10 ساعت دن نکاره کنید پدا کنید تا نیم من انچی وقت بوده پا بلوچی کلچر خاطره تا ساعت 1 و 2 شفا باید شکاره تا من نشتکار کرده ما ایده پوتی لنکنان هم ما باید کار کنه که پول دارن نه بلوچی کاره اما هر کاری کنه اما ایپا ما کاستی اما شیشی و چیزی میکنه کنه نه هیچ که به ما پیه نکن که به بلوچی کلچر کاریه کنه مردم من زاری کن تو بیا گوده گوره که گوشه او ایشانی سر پچی لوچی تا بلوچی دو را بیدگه او بلوچی دو را بیدگه تا گوشه بلوچ اما یک ایدیه میداره به نیم روزه گوشم خدا تی سره هیچ کسی دیمه لوچ مکن او پا مردین زگن اما همیشه را گوشته خدا تی سره لوچ مکن تو براست مندیل داره گوجه تی مندیل راستن 5000 سال دیمتر کلچر چیزی که اوتفت بوده آنون که ندیدی بی من نوار بانو که تمہار باز سرپدیدہ تو واحد مرچی میں دیوانہ تشرف مند یک دیگه گپی مکنا کہ بانوک عائشہ ناروی بازیں کار آئی ایشانی سرا کے بلوچ کمیونٹی برٹش کولمبیا نیمگچی بوتگا گڑا او دے نیشنل اسمبلی باسکا اور سرکاری ادارہاں آتا دیوان تب باہر زرتا اور دیوان ساڑا آتا اور بلوچی دو ربیدگی ای پجارانا دیما برتگو آباز ساڑا بوت مشور کسانے ویڈیو کلپ پہ پیش دارن کہ نیشنل اسمبلی member ke आमदद दीवाने तहाएं Grateful afternoon with members of the Baloch community and would like to share a few things that I learned. Balochistan, one of the many istans of Asia, occupied as a country a strategically important location straddling the Middle East and Central Asia. Through time and often through a painful history, Balochistan has been divided and now forms part of 3 different countries, Pakistan, Iran, and it is a harsh region of mountains and deserts. But the resilient Baloch people have strong bonds through their culture, language, and land, and they have survived as a distinct community to this day. The Baloch, as indigenous people, are semi-nomadic and pastoral. Their existence is based on collective and mutual interests. They have their own unique identity, like any other national group, in terms of language, art, music, morals, and customs. And although the Baloch have a history of a nomadic way of life, with time they are also adapting to the modern world, as the Baloch people have immigrated to many parts of the globe. 50 families have settled in the Lower Mainland. And the Baloch music plays an important role in Baloch culture, from wedding ceremonies to storytelling. Balochi folk songs and dance have helped to successfully preserve their rich history. Honorable Speaker, the colorful and distinct embroidery patterns serve as ethnic markers, which differentiate Baloch from Pashtuns, Punjabis, and Sindhis.
Baloch men consider their women as full partners, and the Baloch women have always played a major role in their community. This is a delightful group of people, Honourable Speaker, and part of our multicultural tapestry, and one that we can be proud of. शरफमंदा दीवान वहद पासम ता असर वो गए मरुचि मा मिन्नत गिरा बानो का आयशा नारवी क्या मेरा सरपदी दात के बलोच तहा जनीन आदम है कि चिंचो किरद चिंच एक राजी जिंदगी के हातरा एक राजी दीमा रह के हातरा एक राजी जहान तहा वती हस्ती निशान दे के हातरा हमा किरद के जालबूला नहीं हंसते कि जनी आदम नहीं हंसते आ मर्दीन नहीं भी हंसते हैं हमा कारा हमा डिग्री है कि मर्दीन गीत कुर्त का आर जालबूल गीत कुर्त का हमा क्रिएशन हमा तख्लीक के जन मर्दिन का नगाएँ हमा स्टेज के मर्दिन उश्ती हमा स्टेज जनीन उश्ताद कुर्त का और कनगाएँ बोले शर्त इशें कंडीशन इशें कि बलोच बाद मारिश्ता होती जहनत एर बिगा के आई जालबूल आई जैसे मर्दों में या कि जनी आदम आहूँ ज़िंदगी थावती कैरियरी पर राज हातरा पर जिंदमान हातरा पाओ के उबदगनी हातरा होती एक कारी किरदे पेशदाश्त कुर्त करते हैं दीवान वहद पासंदा असर वो गए इमरान बलोच प्रोड्यूसर को आवार मना रजा विदैत अल्लाह बाउटे ज़ुबान इंसान पज्जारंक हमें हातरा हरकस खबर का नगलूठी बलोच जिंदमान राजी जीड सियासी जीड चागिर्दी जीड लफ्ज़ां क्यों नफ्सियाती जीड हाँ और इंदगे तकपाना दानी सरा त्रान कना गो लस महलू का गो बलोच का वासें जात कारा याद में दारित बलूची मरागश त्रान मैगुश में होती गेदान टीवीया दिलगोश त्रान मरागश मेहमान हयाल हबर आने वती जंदेगंत गिदान टीवी इत्तेफाक कनक अलमी नैंद गिदान टीवी वती चारों को गोश्तारों का निहातरा यक वसीला के दर्शान आज़ाती सर यकीन दारीद और वती लस महलों के असरातिया पर नविश्ता कार और कवास सियासी और मजहबी सरोकाना हमायानी जंदे ज़ुबान हबर कनगे मौका और आसराती दंत द्रुत द्रुहबात व बलूच राज हर जगह हर कुछ है इशात गल बातें शर्मंदा बलूचिस्तान बाज़ें जीड़ हो बाज़ें जंजाला बल्कि एक मस्तरिन जंजाले के मैं जालबूलानी में जनिक के वानंद हानी सरा बाज़ें जंजाल के बलूचिस्तान तालीमी अदारा हानी सर बू गया आनीता मुख्तलिफ इशू बाज़ें रंगानी सरा बाज़ें वहदानी सरा देमा आए गया हमें टॉपिक सरा हमें सरहाल सरा के गो मैं जालबूलानी इशू छिया मैं जालबूलानी जंजाल छिया मैं जालबूलानी हस्ते मसाइल के तालीमी इदाराहानी तहा या कि वाना गुजाने के देमा आनी हतरत देम पानी एक रिकावट या जंजाल एर का नगाएं आ खुजा छिप हो गए काया कैश का नगाएं विशानी पुष्ट दर छिए हमें बाबा मरुचि की गदान टीवी त्रान का ना मैं मरुचि के दीवान मारा हमरा दरी का नगाएं बानुक हमीद नूर क्या ताल्लुक़ है ह्यूमन राइट्स एक्टिविस्ट हैं बानुक हमीद नूर हम आपके शुक्रगुजार हैं थैंक्स फॉर कमिंग कि आपने हमारे गिदान टीवी ज्वाइन किया और आज हम आप हमारे साथ हैं अच्छा करंट इश्यूज़ के मुताबिक जो ये हालिया इशू बलूचिस्तान यूनिवर्सिटी में जो मैं इससे स्टार्ट करता हूँ कि बलूचिस्तान यूनिवर्सिटी में जो स्कैंडल है क्या ये महज एक स्कैंडल है या एक गहरी साजिश के इसके पीछे कोई गहरी चाल चली जा रही है ये किस्सा क्या है इसका बहुत शुक्रिया शम साहब आपने मुझे मौका दिया इस बहुत अहम इशू पे बात करने के लिए अगर हम इस इशू पे देखें तो इससे पहले हमें थोड़ा सा 14 साल पीछे जाना पड़ेगा कि उन अब तक के जो यहाँ पे चीज़ें हैं वो कहाँ से कनेक्ट हो रही हैं जनाब नवाब अकबर खान बुगटी साहब की शहादत के बाद एक शोरिश शुरू हुई है बलूचिस्तान में वहाँ से अगर आप देखें तो वो उस शहादत के बाद तलबा तंजीमों ने एक सियासी जद्दोजहद का आगाज किया था अगर आपको याद हो तो BSO आज़ाद ने इस सियासी जद्दोजहद में बढ़ चढ़ कर हिस्सा लिया था जी जी
لیکن اس کا نتیجہ یہ نکلا کہ 2009-10 میں ذاکر مجید کو مسنگ کرنے کے بعد جو ہے اس تنظیم پہ بین لگا دیا گیا، اور اس کے بعد اس کے تنظیم کے اعلیٰ عہدیداروں کو یک کے بعد دیگرے مسنگ کرتے چلے گئے۔ 2016 میں شبیر بلوچ کو بھی وہاں سے مسنگ کر دیا گیا، اور یہ اتنا خوف جو ہے پیدا کر دیا گیا کہ اس کے بعد طلبہ نے سیاست کرنا چھوڑ دی، اور طلبہ تنظیمیں جو باقی پولیٹیکل پارٹیز کی یا پشتون تنظیمیں تھیں ان سب نے سیاست سے کنارہ کشی اختیار کر لی۔ اب اگر ہم یونیورسٹی کا جائزہ لیتے ہیں تو 2009 سے 10-11 اس کے بعد ظاہری سی بات ہے جو ایک سیاسی شعور طلبہ رکھتے تھے وہ یونیورسٹی سے چلے گئے، نیا لاٹ آیا، نئے لاٹ میں سیاسی شعور پیدا کرنے کے لیے وہاں پہ کوئی بھی موجود نہیں تھا، ایون کہ وہاں پہ اساتذہ تک جو ہے وہ اس طرح سے بات کرنے سے بھی ڈرتے رہے ہیں۔ تو یہ سلسلہ وہیں سے شروع ہوا تھا، آہستہ آہستہ کر کے یہ مزید جو ہے گہرا ہوتا چلا گیا، اور اب جو یہ لڑکیوں کی تعلیم ہم دیکھ رہے تھے کہ بہت زیادہ انکریز کر رہی تھی، چاہے وہ ہماری وومنس یونیورسٹیز تھیں، چاہے ہمارا کو ایجوکیشن تھا، لوگوں میں اتنا شعور آ گیا تھا کہ وہ اپنی بچیوں کو تعلیم حاصل کرنا سکھائیں۔ تو کچھ ایسی قوتیں ہیں جو سمجھتی ہیں کہ اگر ایک عورت بھی تعلیم حاصل کر لے گی اور وہاں پہ بلوچستان میں ایجوکیشن کا ریشو بڑھ جائے گا تو ان کے لیے حکومت کرنا مشکل ہو جائے گا۔ تو یہ پچھلے کچھ سالوں سے ایک پلان کے تحت یہاں پہ نیشنل ایکشن پلان کا نام سنا ہوگا، جو سو کالڈ بنایا گیا تھا ٹیررزم کو ختم کرنے کے لیے، لیکن اس کا سب سے زیادہ اثر جو ہے وہ تعلیمی اداروں پہ پڑا ہے اور سوشل سیکٹر پہ پڑا ہے۔ اور اسی نیشنل ایکشن پلان کے تحت یونیورسٹی میں ہر درخت پہ ہر جگہ پہ کیمرے نصب کر دیے گئے، اور پری پلان کے تحت ایسے گروپس بنا دیے گئے جو اسٹوڈنٹس کو جو ہے اپنے ٹریپ میں کرنے کی کوشش کرتے تھے۔ اگر کہیں پہ بھی کوئی اسٹوڈنٹ اپنے رائٹ کی بات کرنا چاہیے تو ان کو بجائے اس کے کہ کوئی طریقے سے ان کی بات کو مانا جاتا، ان کو جو ہے ٹریپ کیا گیا، جس کا جو ہے اثر یہ ہوا کہ وہ جو ہمارا نوجوان خون تھا وہ بجائے سیاست کرنے کے، بجائے اپنے رائٹس سے بات کرنے کے، وہ ان گروپس کے ہاتھوں میں چلا گیا، چاہے پھر وہ فیمیلز تھیں چاہے وہ ہمارے میل تھے، وہ سارے جو ہے ایک طرح سے ایک پلان کے تحت ان پہ ایسے جال پھینکا گیا کہ وہ اس سے نکل بھی نہیں پا رہے۔ ہماری وہاں پہ ایجوکیشن میں ہم دیکھ لیں کچھ تنظیمیں ہیں جو پولیٹیکل پارٹی کے ساتھ ایفیلیشن ہے، لیکن ان کا بھی ایک پولیٹیکل جو ہے کنٹرول ہے، پارٹیز کا کنٹرول ہے ان اسٹوڈنٹس پہ، کیونکہ وہ اسٹوڈنٹس خود سے کوئی ڈیسیژن نہیں لے سکتے کہ ان لوگوں نے اپنی تعلیم اداروں میں اپنی تعلیم کی بہتری کے لیے کوئی اسٹینڈ لے سکے۔ بس اسٹوڈنٹ کا یہ ابھی رول رہ گیا تھا کہ وہ یا تو انرولمنٹ کے لیے بات کریں گے یا پھر ڈگریز کے لیے بات کریں گے، اس کے علاوہ ان کا کوئی رول نہیں تھا، اور وہ کنٹرول تھی پولیٹیکل پارٹیز کے اندر، اور پولیٹیکل پارٹیز کنٹرول تھی GHQ کے ہاتھوں۔ تو یہ ایک سلسلہ جو ہے ہماری یونیورسٹیز میں کئی سال سے چلا آ رہا ہے۔ کو ریپیٹ کریں، پولیٹیکل پارٹی آپ کون سی کس کی بات کریں؟ ایک تو ایو ابھیان کے نام سے بلوچستان یونیورسٹی میں ایک تنظیم بنائی گئی تھی، یہ کن قوتوں کی وجہ سے بنایا تھا؟ اس کے پس پردہ مقاصد کیا ہیں؟ یوبینس کی آپ بات کر رہے ہیں تو یہ بنانے کا مقصد بھی یہی تھا۔ وہاں پہ ایک پروفیسر تھی مس، جن کو یہ طارق خیر دیا گیا کہ آپ جو ہے تمام اسٹوڈنٹس جو وہاں پہ ایم فل یا ایم اے کر کے جا رہی ہیں، آپ ان کو جو ہے انٹرنشپ پہ وہاں پہ جاب دی گئی۔ اب وہ انٹرنشپ پہ جاب دینے، کیپٹن ماروی، کرنل کا ماروی، اسی کی بات کر رہے ہیں آپ؟ جی بالکل، میں اسی ماروی کی بات کر رہی ہوں، جو ایک خاتون ہو کے جس نے خواتین کے ساتھ اس طرح کا استحصال کیا ہے اور ان کا فیوچر اور اس کی ایجوکیشن جو ہے کر کے رکھتی۔ تو وہ یوبینس بنانے کا بھی یہی مقصد تھا کہ وہاں پہ لالچ دیا گیا اسٹوڈنٹس کو، ایکسپوجرس کے نام پہ، سیمینارز کے نام پہ، فارن وزٹس کے نام پہ، اور دوسرا جو ہے مزید ان کو ایسی آسائشیں دی گئیں جن پہ کچھ طلبہ جو ہے خود اپنی مرضی سے چلی گئیں، کچھ طلبہ جو ہے ان کو بلیک میل کر کے وہاں پہ لایا گیا۔
اور وہ گروپ جو ہے ان کا کام ہی یہی تھا کہ وہ باقی کی لڑکیاں ان کو ٹریپ کریں, ان کو بلیک میل کریں, لڑکوں کو بلیک میل کریں. آپ یہ سن کے حیران ہوں گے, یہاں پہ صرف سیکشولی فیمیلز ہی نہیں, میل بھی بڑی تعداد میں ہریس ہوئے ہیں. ہمیں ان کی بھی بہت بڑی تعداد میں کمپلینٹس جو ہیں ابھی ملی ہیں. تو یو بی ایس کا کام اسی طرح کا تھا. آپ کیا سمجھتے ہیں کہ یہ جو ہراسمنٹ ہے جو بلوچستان یونیورسٹی میں جو واقعات ہیں, اس کی نوعیت اور اس کے فیمیل ایجوکیشن پہ اثرات کیا پڑ سکتے ہیں یا کیا پڑ رہے ہیں موجودہ صورت میں یا فیوچر میں؟ دیکھیے یہ سلسلہ پچھلے 3-4 سالوں سے اسٹوڈنٹس تھوڑا بہت اس کو ہائی لائٹ کرنے کی کوشش کر رہے تھے, لیکن وہی بات تھی کہ یا تو وہ بلیک میل تھے یا ان کو ڈرایا دھمکایا گیا, کچھ کی گرفتاریاں بھی ہوئی تھیں. تو وہ ایشوز جو ہے ود ان یونیورسٹی جو ہے دبا دیے گئے تھے, وہ اس کو باہر میڈیا تک یا باہر پبلک تک نہیں آنے دیا گیا تھا. اب جو یہ ایک دم سے ایک ہائپ کریٹ کیا ہے اس ایشو نے, اور تمام طلبہ, جو پولیٹیکل پارٹی, سول سوسائٹی اس پہ ایکٹیو ہوئی ہے, تو اس کا ایک نیگیٹو افیکٹ یہ پڑا ہے کہ جو پیرنٹس تھے جو دیہاتوں میں رہتے ہیں, جو ان چیزوں کو نہیں سمجھتے, ان کو صرف یہ پتا ہے کہ وہاں پہ سیکشولی ہریس ہو رہی ہیں اور ہماری بیٹیاں وہاں پہ ہیں, وہ محفوظ نہیں ہیں. تو وہ ہم دیکھ رہے ہیں کہ بہت بڑی تعداد میں ڈراپ آؤٹ ہو رہی ہیں اسٹوڈنٹس جو ہاسٹلس میں رہ رہی تھی, کافی دور علاقوں سے آئی ہوئی لڑکیاں, تو ان کو بھی پیرنٹس آ کے واپس لے گئے, بالکل واپس لے کے گئے. مجھ سے کچھ اسٹوڈنٹس ملے تھے, وہ یہی بتا رہے تھے کہ ان کی کلاس میں 50% سے بھی زیادہ اسٹوڈنٹس جو ہے فیمیل وہ نہیں آ رہی, جو ہاسٹلس میں رہتے تھے, ہاسٹلس کو بھی خالی کر کے گئی ہیں. آپ اس بات سے خود اندازہ کریں نا کہ پیرنٹس نے اتنے دور علاقوں سے اپنی بچیاں اس لیے بھیجی تھی کہ وہاں پہ بی سی ہے, وہاں پہ ان کے اساتذہ ہیں, وہاں پہ سیکیورٹی ہے, تو ان کی بیٹیاں جو ہیں وہاں پہ محفوظ ہوں گی. لیکن وہی تحفظ دینے والے جو ہے ان کے لٹیرے بن کے سامنے آئے, تو والدین اب کس پہ بھروسہ کریں گے. تو یہ بہت بڑا نیگیٹو افیکٹ پڑا ہے ہماری گرلز ایجوکیشن پہ, اور مزید بھی لگتا ہے ہمیں کہ کچھ مزید چیزیں اثر انداز ہو سکتی ہیں. اب ہمارے ایف آئی اے کی رپورٹ جو ہے اس کی فیکٹ اینڈ فائنڈنگ جو ہے وہ ریئل نہ ہوئی, اس میں بھی اگر نادیدہ قوتوں کا ہاتھ شامل رہا تو مجھے نہیں لگتا کہ ہماری چیزیں بہتر ہو سکتی ہیں. یہ ہر جگہ اگر آپ کچھ یعنی لانگ ٹائم پہ نہیں, جو شارٹ ٹائم پہ آپ جائیں کہ بلوچستان میں کچھ ایسی جو قوتیں ہیں جو محرک ہیں یا حرکات میں ہیں, اگر آپ دیکھیں کہ نہ صرف بلوچستان کے تعلیمی اداروں کے اندر بلکہ باہر بھی ان کی اپنی پارٹیز اور اپنی اسی طرح کے بلیک میلنگ کا سسٹم ہے جو چل رہا ہے. ابھی آئے ہیں بلوچستان یونیورسٹی میں اور اداروں میں تعلیمی اپنے جو آرگنائزیشن بنائے ہیں, اور اس کے علاوہ جو اسٹوڈنٹس آرگنائزیشن تھے ان پر بین کیا گیا ہے, پابندی لگائی گئی ہے. ان کی پابندی کے بعد بلوچستان کے جو تعلیمی اداروں میں اس کے کیا اثرات ہیں, منفی یا مثبت؟ جی اثرات تو یہی ہے نا جو ہمیں نظر آ رہے ہیں. اگر آپ پولیٹیکل پارٹیز کی بات کر رہے ہیں, پارلیمنٹ کی بات کر رہے ہیں, تو وہاں پہ آپ کو ایسا کوئی منچا ہوا سیاسی پولیٹیشینس نظر آتا ہے؟ نہیں آتا. آپ دیکھ لیں یہ وہی اسی سلسلے کی کڑی ہے کہ آپ نے اسٹوڈنٹس پہ پابندی لگا دی, یونینس پہ, جو ہمارے ضیاء صاحب نے مہربانی کی تھی کہ وہ اسی ٹائم میں یونین پہ پابندی لگاتی تھی. تو اب ہمارے جتنے بھی منجے ہوئے آپ پولیٹیشینس دیکھتے ہیں تو وہ بہت ضیاء سے پہلے والے ٹائم کے ہیں. اس کے بعد یونینس پہ پابندی لگی تو آپ کا جو ہے اس طرح کی سیاست نہیں ہو پائی. یہ چھوٹی موٹی آرگنائزیشنز تھی جو ود ان پروونس کام کر رہی تھیں اپنی جو ہے پولیٹیکل اسٹرگل پہ, اس پہ بھی بین کر دیا گیا, اور باقاعدہ نوٹیفیکیشن کے ذریعے جو ہے آرگنائزیشنز کو بین کیا گیا ہے کہ آپ جو ہے یونیورسٹی کے اندر پولیٹکس نہیں کر سکتے. اگر آپ یونیورسٹی لیول پہ پولیٹکس نہیں کریں گے تو آپ کا پولیٹیشنز کہاں سے پیدا ہوگا؟ تو اب وہ جو پولیٹیشنز ہمارے آ رہے ہیں وہ آپ کو سامنے نظر آ رہا ہے کہ پارلیمنٹ میں کس طرح کے لوگ بیٹھے ہیں, کس طرح کی قانون سازی ہو رہی ہے, اور کس طرح سے جو ہے ہمارے بلوچستان کے حالات کو سنبھالا جا رہا ہے. آپ دیکھ لیں بلوچستان میں آج بھی بیک وقت پریس کلب کے آگے 3 سے 4 کیمپ لگے ہوئے ہوتے ہیں احتجاجی. تو اگر یہاں پہ کوئی پولیٹیشین ہوتا, گورننس ہوتی, تو شاید یہ چیزیں جو ہے اس طرح سے خراب نہ ہو رہی ہوتی. اچھا, آپ کے تعلق ہیومن رائٹس ایکٹیوسٹ سے ہیں, آپ وہ خود ایکٹیوسٹ ہیں ہیومن رائٹس کے.
اگر آپ دیکھا جائیں کہ تعلیم، اس سے پہلے میں نے جو بولا کہ تعلیمی اداروں سے ہٹ کر اگر آپ دیکھیں تو ابھی بلوچستان کے جو حالیہ پس منظر پہ یا حالیہ منظر پہ اگر ہم نظر ڈالیں تو ایک بہت ایک خطرناک چینج دیکھنے کو مل رہا ہے ہمیں. فرض کرو ابھی میں آپ کو بتاتا ہوں کہ مکران میں یا بلوچستان میں گزشتہ دنوں میں یا گزشتہ مہینوں میں چند مہینوں میں اتنی زیادہ خودکشی کی جو ریشو ہے وہ بڑھ گئے ہیں نا. ابھی دوسری بار اس سے پہلے بھی آیا تھا، مطلب کچھ ایسے مسائل سردار بہادر خان یونیورسٹی میں ہوئے تھے، پھر ادھر بھی ہوئے تھے، بی ایم سی میں بھی ہوئے تھے، اب یونیورسٹی میں بلوچستان یونیورسٹی میں بھی فیمیل پہ ہو رہا ہے اور کچھ بچوں پہ بھی جو ہو رہا ہے. تو جو ان لوگوں نے یہ کہا تھا کہ یعنی ان کو بلیک میلنگ کے ذریعے ان سے وہ کام لیے جا رہے تھے کہ وہ ان کو کرنا نہیں چاہتے تھے، اگر وہ نہ کرتے تھے تو مجبوراً وہ لوگ خودکشی کے راستے سے گئے تھے. یعنی کہ 2 مہینے میں 73 لوگوں نے مکران میں خودکشی کی تھی اور آج تک کوئی سوچ بھی نہیں رہا ہے، کوئی سمجھ نہیں رہا ہے، صرف کہتے ہیں کہ خودکشی ہے، دیٹس اٹ نا، اس کے آگے کچھ نہیں رہے. تو آپ کیا سمجھتے ہیں کہ یہ سارے پری پلان کے تحت اداروں کے اندر، اداروں سے باہر یہ کوئی حرکت کر رہا ہے یا وہی عام یہ نیچرل چیزیں ہیں یا سماجی مسئلے ہیں؟ آپ کیا سمجھتے ہیں؟ دیکھیں یہ نیچرل تو نہیں ہو سکتا. اگر کوئی اپنی زندگی دے رہا ہے، خودکشی کر رہا ہے، تو اس کے پیچھے بھی کافی ایلیمنٹس ہوتے ہیں جو اس کو اس چیز پہ مجبور کر دیتے ہیں. ہمارے بلوچستان میں بے روزگاری ایک بہت بڑا مسئلہ ہے. ہمارے ہاں انڈسٹریز نہیں ہے، ہمارے پاس اس طرح کے کوئی جاب کریٹ نہیں کی جاتی کہ یہاں پہ جو نوجوان تعلیم حاصل کر کے آ رہے ہیں ان کو کہیں پہ روزگار دیا جا سکے. اگر کہیں پہ بھی کچھ مواقع ہیں جیسے گوادر پورٹ ہے یا کچھ اور ہب انڈسٹری ہے تو وہاں پہ بھی اگر یہ لوگ چاہیں تو بلوچستان بھی ایک بڑی تعداد کے نوجوانوں کو وہاں پہ ایڈجسٹ کر سکتے ہیں. لیکن وہاں پہ ہمارا یہی مسئلہ ہے، ایک کالونیل سسٹم ہے کہ آپ نے وہاں کے لوگوں کو غلام بنائے رکھنا ہے اور اپنی جو سامراجی قوتیں ہیں ان کو وہاں پہ لا کے بٹھانا ہے. تو آپ دیکھ لیں کہ گوادر پورٹ میں آپ کو سب سے بڑی تعداد میں پنجاب سے لائے ہوئے لوگ نظر آئیں گے. آپ کا اپنا گوادر کا وہاں پہ شاید وہ 4 کلاس کی پوزیشن پہ کام کر رہا ہوگا لیکن وہ مینجمنٹ کی پوزیشن پہ کام نہیں کر رہا ہوگا. جب آپ ہائر ایجوکیشن حاصل کر کے آئیں گے اور آپ کو روزگار نہیں ملے گا تو آپ کے پاس ایک ہی راستہ رہ جائے گا، یا تو آپ دہشت گرد بنو گے یا آپ چور بنو گے یا آپ خودکشی کر لیں گے. آپ کے پاس کوئی اور راستہ رہتا ہی نہیں ہے کیونکہ ہماری ریاست نے ہمارے لیے کوئی راستہ ایسا دیا ہی نہیں ہے جہاں پہ نوجوان چل کے اپنے لیے بہتری لا سکے، اپنے صوبے کے لیے بہتری لا سکے، اس ملک کے لیے بہتری لا سکے. تو وہ مواقع میں ہمارے نوجوانوں کو بہت کم دیے جاتے ہیں اور جو وہ خود مواقع تلاش کرنے کی کوشش کرتے ہیں، پڑھنے کی کوشش کرتے ہیں، آگے نکلنے کی کوشش کرتے ہیں، تو یہ سچویشن جو ہماری یونیورسٹیز کے سامنے آ رہی ہیں پھر ان کے آگے اس طرح کے ہرڈلز جو ہے وہ کریٹ کیے جاتے ہیں. آپ ہر جگہ فوجی جیسے ایک فوجی چاونی لگتا ہے. اگر آپ دیکھا جائے تو بلوچستان یونیورسٹی میں ہر جگہ آپ کو ایک فوجی چاونی دکھتا ہے کہ فوجی لوگ جنگی ڈریس کے ساتھ یونیورسٹی میں گردش کر رہے ہیں. اس تعلیمی اداروں میں سیکیورٹی کے اس حصار میں اسٹوڈنٹ کیا فیل کرتے ہیں نفسیاتی طور پر؟ کیا وہ یہ سیکیورٹی ان کے لیے نفسیاتی دباؤ یا کوئی انسیکور فیل نہیں کر رہے ہیں؟ اس کا کیا اثرات ہیں آپ کے خیال میں؟ دیکھیے نفسیاتی اثرات اس کے ہیں، لیکن ہمارے جتنے اسٹوڈنٹس آئے ہیں وہ یونیورسٹی پہ جب پڑھنے آئے ہیں تو ان کو یہ بھی نہیں پتا کہ یونیورسٹیز ہوتی کیسے ہیں. ان لوگوں نے تو یہی سمجھ لیا کہ یونیورسٹی میں جو ہے آپ کو صرف سیکیورٹی ہی نظر آئے گی، آپ کو بوٹ ہی نظر آئیں گے، آپ کو سیکیورٹی کی گاڑیاں نظر آئیں گی. وہ یونیورسٹیز کو اور تعلیمی اداروں کو یہی سمجھ کے بیٹھے. اور اب جو میں دیکھ رہی ہوں اسٹوڈنٹس میں وہ سیاسی شعور بالکل نہیں ہے کیونکہ وہاں پہ آپ کو اسٹڈی سرکلس نہیں ہوتے. اسٹڈی سرکلس کی جگہ آپ کو بڑی بڑی گاڑیاں نظر آتی ہیں جو کسی نہ کسی طریقے سے طلبا کو جو ہے ہریس رکھتی ہے، خوف میں رکھتی ہیں کہ وہ اگر کہیں سے کوئی بات پڑھ بھی رہے ہیں، سمجھ بھی رہے ہیں، سوچ بھی رہے ہیں اپنا ارد گرد کی چیزیں تو وہ اس کو ایکسپریس نہیں کر سکتے، اس کو امپلیمنٹ نہیں کر سکتے کہ کل کو وہ ایسا نہ ہو کہ ان کے لیے کوئی ایسی پریشانیاں ہوں. چاہے پریشانیاں ان کو سیکیورٹی کی طرف سے ہے، چاہے وہ انتظامیہ کی طرف سے ہے. آپ کے یونیورسٹی کے اندر بھی پروفیسر، آپ کی مینجمنٹ، آپ کی ایڈمنسٹریشن جتنے لوگ موجود ہیں وہ بھی انہی لوگوں کے انڈکٹ کیے ہوئے ہیں جو اسٹوڈنٹس کو دباؤ کے اندر جو ہے وہ رکھتے ہیں کہ آپ نے کسی طریقے سے بات نہیں کرنی،
اگر وہ کوئی اسٹوڈنٹ کوئی سوال کر لیتا ہے ان چیزوں پہ، یا تو وہ فیل کر دیا جاتا ہے یا ان کے لیے اتنے پرابلمس کریٹ کیے جاتے ہیں کہ یا تو وہ اپنی ایجوکیشن چھوڑ دیتا ہے یا وہ ہمیشہ بلیک میل ہوتا رہتا ہے. تو یہ اسٹوڈنٹس میں ایک خوف بالکل ہے. سائیکولوجیکلی وہ اب سیاست سے، کتابوں سے بہت دور ہو چکا ہے. اس کی دوسری اثرات جو پیرنٹس ہیں، چونکہ ہم ایک قبائلی معاشرے میں رہتے ہیں، جو بلوچ ہیں، پشتون ہیں، سندھی ہیں، جو بھی ہیں بلوچستان میں، جو ان کے جس اکثر زیادہ سے زیادہ قبائلی ایریا ہے، قبائلی بیلٹ ہے، تو وہاں اس ایشو کے بعد جو پیرنٹس ہیں ان کے ریئیکشن کیا ہیں؟ کیا وہ ابھی اپنے بچوں کو یونیورسٹی بھیج رہے ہیں یا یونیورسٹی سے ان کو واپس گھروں پر بلا رہے ہیں؟ اگر تسلسل اسی طرح رہا تو کیا آئندہ یہ بلوچ جو پنجگور سے آتے ہیں یا واشو خاران یا کسی دوسرے چھوٹے گاؤں سے آتے ہیں، تو کیا وہ اپنے بچوں کو اکیلے اس طرح یونیورسٹیوں میں، ہاسٹلوں میں بھیجنے پہ آمادہ ہوں گے؟ جی بالکل بھی نہیں ہوں گے. ابھی بھی مطلب دیکھنے میں یہی آ رہا ہے کہ جیسے یہ ایشو بریک ہوا ہے، یہاں پہ بات ہونا شروع ہوئی ہے، احتجاج ہونا شروع ہوئے ہیں، تو والدین یونیورسٹی سے آ کے اپنے بچیوں کو واپس لے کے جا رہے ہیں. کچھ کو جو ہے خود طلبہ نے آنا چھوڑ دیا، کچھ کو پیرنٹس جو ہے اب الاؤ نہیں کر رہے. کئی کیسز ایسے سامنے آئے ہیں جو پڑھی لکھی فیملیز ہیں، جو بات کرنے والی، سوسائٹی میں موو کرنے والی فیملیز ہیں، ان لوگوں نے بھی اپنی بچیاں جو ہے وہ یونیورسٹی سے نکال لی ہیں، ان کو وہاں پہ آنے نہیں دے رہے. جب ایک پڑھا لکھا طبقہ جو ہے وہ ان چیزوں کو نہیں ڈائجسٹ کر پا رہا، تو آپ رورل میں بیٹھا ہوا ایک ان پڑھ بندہ جس نے اتنی مشقت کے بعد اپنی بیٹی کو پڑھنے کے لیے بھیجا ہوگا، وہ تو ان چیزوں کو سمجھ ہی نہیں پائے گا. تو یقیناً جو ہے ہماری گرلز ایجوکیشن پہ اس کا افیکٹ پڑا ہے اور ہماری بڑی تعداد میں ڈراپ آؤٹ ہو رہی ہیں بچیاں. لیکن اس کو کم کیا جا سکتا ہے، روکا جا سکتا ہے. اگر وہ ڈراپ آؤٹ نہیں ہو، ان کو واپس لایا جا سکتا ہے اگر ہمارے جو تحقیقاتی ادارے ہیں وہ ان عناصر کو سامنے لا کے ان کو قانون کے تحت سزا دے، اور ہماری یونیورسٹی میں طلبہ یونینز اور وہاں کی جو مینجمنٹ ہے وہ ٹرانسپیرنٹ ہو، اکاؤنٹیبل ہو، اور وہاں پہ کچھ جو ہراسمنٹ کے سیلس وہاں پہ شروع کر دیے جائیں جو اس بات کی یقین دہانی کرائے کہ کل کو اگر وہاں پہ کوئی مسئلہ ہوا تو وہاں پہ ایسا سسٹم موجود ہے کہ وہ جو ملزم ہوگا وہ سزا اس کو ملے گی اور آپ کی بیٹیاں جو ہے وہاں پہ محفوظ ہوں گی. تو اس میں جو ہے ہمارے پارلیمنٹ کا بڑا رول ہے، لیکن ہم بھی پارلیمنٹ کو ابھی دیکھ رہے ہیں کہ اس اہم ایشو پہ جہاں پہ پوری سول سوسائٹی سراپا احتجاج ہے، ایون انٹرنیشنل میڈیا جو ہے اس پہ بات کر رہا ہے، لیکن ہماری پولیٹیکل پارٹیز میں جو کمیٹی بنی ہے جو ویسے ہی مٹی پاؤ ہوتی ہے، تو اس میں بھی اب صرف چیئرمین شپ کے لیے لڑائی چل رہی ہے. اب وہاں پہ ان کے لیے ایشو اہم نہیں ہے، عہدہ اہم ہے کہ کون اس عہدے پہ بیٹھ کے جو ہے اس مسئلے کو حل کرنے کی کوشش کرے گا. تو مطلب اس سے آپ اندازہ کر لیں کہ ہم کتنے رسپانسیبل ہیں چیزوں کو حل کرنے کے لیے. تو اس میں ابھی سب کا رول بنتا ہے، سول سوسائٹی کا، ہماری پولیٹیکل پارٹیز کا، ہمارے جو منجھے ہوئے اساتذہ ہیں، ہمارے کچھ اچھے اساتذہ بھی ہیں، ان کو اپنا رول جو ہے ابھی ادا کرنے کی ضرورت ہے تاکہ جو ہماری بچیاں باہر چلی گئی ہیں ان کو واپس لایا جا سکے، والدین کا اعتماد بحال کیا جا سکے. جو والدین کو اعتماد بحال کرنے کے لیے اور لڑکیوں کی تعلیم کے لیے ایک لمبی اسٹرگل چلی ہے، بہت محنت کے بعد یہ بچیاں باہر نکل کے پڑھنے کے لیے آئی تھیں. اب وہ ایک جھٹکے میں وہ سارا سلسلہ ٹوٹ گیا ہے، لیکن یہ بحال ہو سکتا ہے اگر ہم ذمہ داری کا ثبوت دیں. اچھا، یہ حالیہ مسئلے پہ پارلیمنٹ کا کردار اور رویہ کیا ہے، جہاں سے ہمارے نیشنلسٹ لوگ بھی بیٹھے ہوئے ہیں اور پارلیمنٹ سے باہر جو ہمارے بہت سارے رائٹر ہیں یا کہ دوسرے ادارے ہیں؟ چونکہ یہ ایشو ایسا ہے کہ آپ کی جو بلوچستان کی جو کیا بولتے ہیں وہ آکسیجن ہے یونیورسٹی کی، جہاں جو علم کے جو فیکٹری ہیں کہ جہاں سے آپ ایجوکیشن لیتے ہیں، اگر اس کو وائرس لگ جائے اور یہ اس حد تک چینج ہو جائے کہ اس کا نام یونیورسٹی سے کہ لوگ اپنے بچوں کو پڑھنے کے لیے وہاں صرف عزت کی خاطر کہ وہاں اس ادارے میں کہ جو سب سے مقدس ترین ادارہ ہے، اس میں اگر یہ حال ہوں تو یہ نیشنلسٹ لوگوں کا یا پارلیمانی لوگوں کا یا پارلیمنٹ کا کیا کردار ہے ابھی
देखिए जी, नेशनलिस्ट जो पार्टीज थी वो तो अब सिर्फ नाम की रह गई हैं। अब उनमें नेशनलिज्म नाम की कोई ऐसी चीज रही नहीं है जिसको वो क्लेम कर सकें या उन पे कोई बात कर सकें। ये हम सब जानते हैं। अगर वो खुद को नेशनलिस्ट कहती है तो वो खुद को धोखा दे रही है। अवाम उनको जान चुकी है कि वो किस लेवल की हैं, क्योंकि इस तरह के इशू जब उनकी बेटियों की इज्जत दाव पे है, उस लेवल पे भी वो सिर्फ अपनी सियासत कर रहे हैं और अपने ही जो है चीजें करने के लिए, पॉइंट स्कोरिंग करने के लिए अपना पॉलिटिकल जो है एक नाम बनाने की कोशिश कर रहे हो, तो वहाँ पे वो नेशनलिज्म नहीं रहता, वहाँ पे सिर्फ मफादात रहते हैं और वो मफादात भी किसी की कंट्रोल में है। अब हमारे पॉलिटिकल पार्टीज इतनी कंट्रोल्ड हैं कि वो खुद से कोई डिसीजन भी नहीं ले सकती और उनके अंदर जो मौजूद लोग हैं वो डिसीजन लेना भी नहीं चाहते। तो एक सिलसिला है शम्स साहब के वो चला आ रहा है और उस चीजों में से है बेहतरी लाने की हमें तो नहीं समझ में आता कि वो किस तरह लाई जा सके, क्योंकि जब तक आपके जाती मफादात वहाँ पे शामिल होंगे, जब तक आप प्रेशर में रहेंगे या आप किसी के कंट्रोल में रहेंगे तो आप कुछ भी नहीं कर सकेंगे। और हमारा अभी जो पार्लियामेंट का रोल है, इसी का इस इशू पे जो कमेटी बनाई गई है, उस कमेटी की पहले तो चेयरमैनशिप में लड़ाई चल रही थी और जब वो चेयरमैनशिप का मसला हल हुआ तो उनकी चेयरमैन ऐसी खातून को बना दिया है जो असेंबली में उस पे जब बात की गई तो वो खुद रोते हुए निकली है। जब वो खातून अपने लिए नहीं स्टैंड ले सकती तो इतने बड़े इशू को सॉल्व करने के लिए वो क्या इक़दाम कर सकती हैं, वो तलबा इस पे कितना भरोसा कर सकती हैं। तो ये भी तो एक सवाल है। और वो जिस पार्टी से ताल्लुक रखती है वो भी तो रातों रात बनने वाली पार्टी है। उस पार्टी का सियासी पस मंजर क्या है, क्या वो वाकई में हमारी अवामी पार्टी है या वो हमारे नुमाइंदे अवामी हैं जो इन मसाइल को हल कर सके इस संजीदगी से कि हमारे बच्चियां जो है एतमाद करके उनके पास अपने केसेस ले आए। तो मतलब हर तरफ एक मजाक बनाया गया है इस मसले को हर कोई जो है बस वहाँ पे एक हीरोइज्म का शिकार है कि हम जाएं, हम ये बात करें, हम वो करें और हमारी जो है वहाँ पे वाह वाह हो। तो इस मसले की हसासियत को समझने की कोशिश ही नहीं कर रहा कि उसको समझ के हम उसको सही मानों में हल करने की कोशिश करें। ये तो हर जगह से अगर आप देखा जाएं कि बलूचिस्तान के साथ पंजाब में भी इसी तरह हुआ था, इस्लामाबाद में भी उसी तरह हुआ था, जहाँ से जिसको बस चले वो किसी न किसी तरीके से उसको नफसियाती तौर पे, ज़हनी तौर पे उनको दबा रहे हैं या उनको ख़त्म करने की जो कोशिश कर रहे हैं। तो अभी मैंने सुना था कि आप लोगों के जो बलूचिस्तान यूनिवर्सिटी के जो प्रोफेसर मेरे ख्याल में एसोसिएशन के किसी अहदेदार ने बोला था कि ये वाइस चांसलर पहले भी 90 के दहाई में भी इसी तरह सेक्सुअल हैरेसमेंट के हवाले से एक बार सस्पेंड हो चुका है और उसकी यानी कि बैकग्राउंड चेक किए बगैर उसको दोबारा वाइस चांसलर लगाया है। और अभी कंडीशन क्या है, सुना है कि उसने खुद अपनी मर्जी से इस्तीफ़ा दिया है कि मैं खुद साइड तरफ हो रहा हूँ या तो उसको बरतरफ किया है। इसके बारे में कुछ आगाही दे सकते हैं? देखिए यहाँ पे भी हमारी बलूचिस्तान के अवाम के साथ मजाक किया गया है। उस बंदे को मुअत्तल किया है वो भी उस टाइम जब 1-2 महीने रह गए उसकी रिटायरमेंट को। अब जब एक बंदा वैसे ही रिटायर हो रहा है आप उसको बैक स्टेप कर देते हो तो वो फायदा तो नहीं है ना कि आप एक बंदे को मुअत्तल करें या वो रिटायरमेंट ले ले। ठीक है, वो बंदे को एक सेफ साइड देने के लिए, अवाम को दिखाने के लिए कि देखिए जी हमने इसको मुअत्तल किया, वो बंदा चला गया। असल बात तो तब है ना कि वो बंदा वहाँ पे 3 एक्सटेंशन लेके कैसे रह रहा था और उसकी नाक के नीचे इतने बड़े लेवल पे इस तरह के केसेस कैसे किए जा रहे थे कि वो उसका अपना पीएस उसमें इन्वॉल्व है, उसका स्टाफ सिक्योरिटी का जो बंदा था जो 4 ग्रेड्स उठा के 14 पे लाके बिठाया गया वो उसमें इन्वॉल्व है। तो ये सब किसकी मर्जी से हुई हैं चीजें? जाहिर सी बात है आपका सरबराह जब तक उस चीजों में इन्वॉल्व ना हो तो आपके सबऑर्डिनेट इस तरह की चीजें नहीं कर सकते। और वो सरबराह जो इतनी सिक्योरिटी में हमारी जो नंबर 1 एजेंसी कहलाई जाने वाली लोगों के बीच में ये अकेले काम कैसे कर सकता था? क्या वहाँ पे किसी सिक्योरिटी वाले की उस पर नजर नहीं पड़ी? क्या किसी एजेंसी को नहीं पता चला कि यहाँ पे गलत काम हो रहा है और हमें उसे रोकना चाहिए? इसका मतलब है कि कनेक्शन कहीं और जाके निकलते हैं। अगर वो जो आशीर्वाद वाला जो हाथ है वो इसके वीसी के ऊपर था जो वही सारी चीजें करता आ रहा है और वो कर रहा था, बड़े मजे से कर रहा था, खुली आजादी के साथ कर रहा था, कोई इसके खिलाफ बात करने वाला नहीं था। जो बात कर रहा था वो या तो ब्लैकमेल था या वो अरेस्ट था। अगर तो अब वीसी जो है इसको मुअत्तल करना नहीं है,
उसी वीसी की गवाही पे उसमें मुलव्वस जो बाकी के अनासिर हैं उनको भी कटहरे में लाया जाए, उनको भी सजा और जजा का सामना करना चाहिए और वीसी की सजा भी होनी चाहिए। तब शायद तलबा और वालदेन का एतमाद दोबारा इदारों पे बहाल हो सकेगा। अगर वो इसी तरह सेफ साइड दे के निकाल दिया गया और चार लोगों का कहा जा रहा है कि वो साबित हुआ है उन पे और FIA की रिपोर्ट में भी उनका नाम आएगा, उनको जो है हम अभी सस्पेंड भी करेंगे, तो वो 4 तो कुर्बानी के बकरे बनाए ही जाएंगे। ये तो हमारी मुल्क की तारीख रही है कि आप किसी बड़े को बचाने के लिए छोटे जो है आपके उनको आप कुर्बानी का बकरा बनाओ और वो हमको खामोश कर दो। जी अच्छा, मैं आपको एक सवाल पूछता हूँ आखिरी के ये बात आपने की कि अगर वाइस चांसलर है या तालीमी सरबराह का है, अगर उसको पता नहीं है तो इसका मतलब ये है कि वो अगर उसको पता भी नहीं है मतलब वो तो नाअहल है ना कि उसको इदारे में क्या क्या हो रहा है। अगर उसको पता है भी तो वो इन्वॉल्व है तो ये भी वो कसूरवार है ना कि उसमें आते हैं। और दूसरी बात यह है जो अहम आखिरी सवाल है मेरा, आपसे ज़्यादा टाइम नहीं लूँगा, तो इतनी सिक्योरिटी के हसार में इतनी पैरामिलिट्री फोर्सेस के अंदर इस तरह के काम हो रहे हैं और बाहर अगर आप भी ह्यूमन राइट्स एक्टिविस्ट हैं, आप देख रहे हैं कि बलूचिस्तान में क्या क्या हो रहा है, जो बात करने पे भी पाबंदी, लिखने पे भी पाबंदी, बोलने पे भी पाबंदी, इस तरह की तालीम, अभी वो तालीमी घरों के अंदर भी घुसे हुए हैं, तालीमी इदारों में भी घुसे हुए हैं, तो इसका हल, और आपकी जो नेशनलिस्ट हैं उनका हाल ये है, तो इसका कोई हल क्या होगा? आप क्या समझते हैं कि आने वाले कुछ महीनों में या सालों में बलूचिस्तान की पोजीशन या हालात किस तरह हो जाएंगे? देखिए, बलूचिस्तान के हालत तो अब बदलने के लिए कुछ मजीद हमें दाहियाँ लग जाएंगी, लेकिन जो मैं तालीमी इदारों की बहाली की बात अगर आप करें तो वहाँ पे तलबा यूनियंस को जो है वो बहाल किया जाए। वहाँ पे जो फोर्सेस, सिक्योरिटी के नाम पे फोर्सेस रखी गई हैं, उनको वहाँ से शुक्रिया के साथ वापस किया जाए। बैरकों में, सरहदों पे उनका कोई काम नहीं है इदारों के अंदर, और वो सिक्योरिटी के नाम पे जो हर 2 फुट के फासले पे कैमरे लगाए गए हैं वो कैमरे वहाँ से हटा दिए जाए। वहाँ पे मैनेजमेंट जो है वो अकाउंटेबल हो, और जो वो वाइस चांसलर यूनिवर्सिटीज जो हैं वो एक 18वीं तरमीम के बाद प्रोविंशियल डोमेन में है। ये प्रोविंशियल सब्जेक्ट है, ये अब फेडरल नहीं रहा, लेकिन अभी हमारा जो यहाँ यूनिवर्सिटी पे ये गवर्नर के अंडर में आ रहा है और गवर्नर जो है वो फेडरल के अंडर में आ रहे हैं, तो यहाँ पे भी हमारी प्रोविंशियल गवर्नमेंट की चीज़ें के हाथ में चीज़ें नहीं है। तो अब ये प्रोविंस के का सब्जेक्ट है और इन्हीं के अंडर में ये चीज़ें आनी चाहिए। वो पार्लियामेंट के अंदर में होगा, कहीं ना कहीं कोई ना कोई तो अकाउंटेबल हो सकेगा ना। जब फेडरल के अंदर में चीज़ें हैं तो शायद ये चीज़ें कभी बेहतर नहीं हो सकेंगी। ये 3-4 चीज़ों पे अगर आप हमारी जो हुकूमत है वो काम कर सकती है, अगर वो समझती है, उनमें हिम्मत है, वो इस तरह के स्टेप्स ले सकती हैं, तो उनको ये स्टेप्स लेना होगा अपने फ्यूचर्स के लिए, अपने बच्चों के लिए, वरना यहाँ से फिर वो ही आपके जिस तरह के पार्लियामेंट में अब लोग बैठे हैं उसी तरह की पार्लियामेंट चलती रहेगी और उसी तरह के सियासतदान आते रहेंगे जो कंट्रोल रहेंगे। थैंक यू जी हमीद नूर, आपका बहुत बहुत शुक्रिया कि आपने हमें वक्त दी और हमें बहुत सारे मसाइल पे हमें आगाही दी। शरफमंदा में दीवान वो पोहाद पास हमद आसर बु गए तीशत बानुक हमीद कि मार बलूचिस्तान वानक जहानी बाबत आगाही दे गए, सरपरी दे गए, पोजीशन और हालात पेश करने गया। हमें बलूचिस्तान है, हमें बलूचिस्तान तालीमी अदारे हैं, हमें बलूचिस्तान गेसा, हमें बलूचिस्तान लस मालूम के, हमें बलूचिस्तान बिजनेस हैं कि दग्गानी तरशीब हो गए, बाजार तशीब हो गई, यूनिवर्सिटी तशीब हो गई, फैसला शुमवत कने बिजीड़त बेचारत वथी राजे बांधाते आओ के जिंदमान पहरेजत वहद पासम दीवान असर भी हो गए। बोले गपे गुशां के कसिया के दीवान में मरागश वस्ते के नचारते गुड़ाम में गिदान टीवी या यूट्यूब इस रहा चारत कुर्त गस्तगी प्रहाई किस्ता में नवार।
زبان انسان پجارند ہمیں ہترا ہرکس خبر کنگ لوٹی بلوچ زندمان راجی جیڈ سیاسی جیڈ چاگردی جیڈ لفظاں کیوں نفسیاتی جیڈ ہاں اوار ایندگے تکپانا دنی سر تران کنا گو لس محلو کا اگو بلوچ کا واسیں زانت کاراں یاد میں دارت بلوچی مراگش تران ماں میگوش میں ہوتی گیدان ٹی وی دلگوش تران مراگش مہمان حیال خبر آہنی وتی جندے گنت گدان ٹی وی اتفاق کنگ علمی نائند گدان ٹی وی وتی چاروں کو گوشتاروں کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتیہ پر نبشتہ کار و کواس سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و خبر کنگ موقع و اثراتی دنت درود و دربات پر بلوچ راج شرف مندہ مروچی ما گدان ٹی وی تران مراگشہ شمرہ بلوچستان ہستیں جاورانی بابت بازیں گپو حال کنا کہ بلوچستان تا بازیں جیڑا بازیں جنجال کے مرچن نوکیں ردوں میں سر دیم آتگاں کے آنی رنگ آنی شکل چو انچی تحریگوں مان گیشتا اور اڑتا کے ادا بازیں ایشانی سر ڈسکسو خبر کنگ لوٹی تھیں یک جنجال بلوچستان وانک جہانی سرائیں یک جنجال بلوچستان بے روزگاری سرائیں یک جنجال بلوچستان مسنگ پرسن بزنگار و بیگوں ہیں مردمانی سرائیں اور دیکھا بعضیں جنجالاں کہ ہمیں بھی جنجالانی سر ہمارا سرپدی دے گئے حاطرہ مروچی تران مراگش حاطرہ میں امراداری کرنے گئے میں کماش وجہ حاجی لشکری رئیسانی صاحب کہ بی این پی مینگل مرکزی سروکیں منتوار وجہ لشکری صاحب کہ تو مرچی مارا شرف دا تو میں دیوان آتے ماترا بندہ تا یک جستے یہ کنا کہ بلوچستان اتہا شروع اچھے بغیر تنگی سی تک بزن 92 دہائی اچھے بغیر کسان مسئلہ شاہ تا سرچس کرتا پدا 2013 دورانا یک حملہ اسکول آنی سر بو کہ اسکول گنڈو آنی سر جنک وانندہ آنی سر حملہ بوتا کہ جنکا نے اسکولا میلے اسی اچھے پد ہمیں سسٹم پتہ درہ دیم شد اسی سردر بہادر خان یونیورسٹی ایک اسکینڈل جوڑ بو جنینانی مسئلہ ہے سر جنکینانی سر اسی اچھے پد پتہ بی ایم سی ہاسٹل ہے ایک مسئلہ بو آہم جنکیں وانندہانی سر اور نو کہ انو کرنٹ ایشو کے استا انو حالتانی تہا بلوچستان یونیورسٹی ایک انچے بلاہیں اسکینڈل ہے احتا کہ ایک سازشی ہے اسکینڈل اسی تنسی باہر و بانگ زانگ نبی کے کجا چے احتا چونے بلے ایک خطرناک ایک ٹوہیں شکلیاں کہ تاریخی تا ایوڑن چیز نبوتا تو بحیثیت بی این پی مرکزی سروک تو ایشان چھ گندے تائی خیالہ بلوچستان چوش لاوارس بوتا کہ ہر کس کے ہر چیز کا یا ایشانی پوشدر دیگر چیزیں ہستے یہ اسکینڈل ہے یا سازش ہے منتوار واجہ شما مارا عزت داتت وتی باعزتن چینل مرچی مہمان کرتے تازیشن بلوچستان سن 948 تر مروچی اے معاملہ بوانا روگند مثلا عموماً بلوچستان مخلوق سیاسی حق قومی وجود برخلاف سازش بوتا و ہمیں سازش رندہ جمہوری و پارلیمانی ریاست ہمیشہ کوش بوتا کے بندک بھی بیت تو یقیناً بعضن مردم یا ورنہ یا سیاسی یا قبائلی عمائدین مجبور بوتند کے کو ہے راہ اختیار کنند لیکن ہمیں چند سال بیت مثلا بلوچستان سیاسی پولیٹیکل ہر چیز کی پارٹی ایشانی تام یک باقاعدہ سازش مطابق یک شکست رخت بوتا و یک پولیٹیکل پارٹی کے بلوچستان وقت بعض ضرورت ہمام سے چار ہندہ ٹکر کرتگن ایرم باقاعدہ یک سازشن دومی کا پیشن کے نون چند وقت بیت کے بلوچستان کے ہمیں سماجی سیٹ اپ قبائلیت ہمیشہ تاہم مزنین یک سازش بوگن تاکہ مکمل بلوچستان میں بلوچی شناخت ہے خلاف یک سازش بوتا نوکن سردار نوکن سروک نوکن معتبریشان ریاستی سرپرستی میں تیار کنگن تاکہ بلوچستان سماج تہا یک افراد تفریح بھی و عام بلوچ عام سیاسی کارکن سرگردان بھی تو بلوچستان معاملہ طرف حقوق جد و جہد بجائے وتی ذاتی معاملات مصروف و سرگردان بھی ہمیں پیما چند وقت بیت کے بلوچستان میں مثلا فرقے واریت ہے نامہ
شیعہ سنی نام ہم یک فساد بوت و ہزارہ مردم کشک بوتن. جی جی ہمیں دورہ میں سیٹلر بلوستانیہ نیم ٹارگٹ کلنگ بوت یک مردم تا مروچی گرفتار نہ بوتا وہ ایشم الزام بلوچانی سرائشتن کے بلوچ وتی ہمسائن کشگن تو ایشانی احترام رکھن حقیقتاً بلوچ ہمسائے دوستن یک قومن وتی روایت باز احترام نظرت شارید مگر یہ مسئلہ یک سازش تحت بوت و باز بلوچستان میں یک افراتفری و بلوچ خلاف باقی کے یا برادری یا قومی تسند آنی حوالہ یک نفرت سازش جوڑ کرتند لیکن سیاسی کارکن جدوجہد وجہ عموماً سازش ناکام بوتند. سردار بہادر خان یونیورسٹی زالبولانی یونیورسٹی سردار بہادر خان یونیورسٹی میں یک بم دھماکہ بوت 14 اسٹوڈنٹ یا طالب علم شہید بوتن تو یک کے مروچی گارن انہوں خبر نہیں کہ کجا شد یا شد کمی بس سے تھا یا چھ بوت بہرحال 14 ہمیں وقتا کہ دھماکہ بوت اندازاً 2000 طالب علم ہمیں یونیورسٹی میں رجسٹر ہوتن مرچی دھماکہ حوالہ مئی بلوچ پشتون ہر چیز کے صوبہ میں مردمن ایشے رد عملیات کے نون اے ٹیما 8 تا 10,000 اسٹوڈنٹ رجسٹر بوتگن تو وانگن مطلب یہ ایشن کہ اے صوبے مردم خوف رد عمل آما وتی تعداد اضافہ کرتم زالبول نون 8 تا 10,000 اسٹوڈنٹ وانگن. ہمیشہ حوالہ شما بشارت کہ مختلف اوقات میں مئی باعزت و باوقار مہذب سماج خلاف سازش بوانا روگن نون بلوچستان یونیورسٹی تہا یک مزنین یعنی بلوچ سماج و اے بلوچستان روایتی سماج پشتون مثلاً ایشانی واسطے مزنین یک چیلنج باعث ندامت یک واقعہ بوت کے ویڈیوز و بلیک میلنگ اسٹوڈنٹ آنی بوتا یقیناً سماجہ میں قومان میں بدن مردم مستند انفرادی جرم کنند اے اجتماعی قومی جرمن و من اشکتگن کہ بلوچستان یونیورسٹی ہے زالبولانی کے ہاسٹل اکثر نون خالی بوتن و زاگ چک وتی علاقہ شتن تو نون کم میں یک ٹینشن ماحول یک پریشانی ماحول کہ چک وتی تعلیمہ برقرار لنت یا وتی اسے پسماس یا براس ایشان یونیورسٹی ہے واپس اے ماحولہ منیلند اے مدن سازش بوتا ایشے سازشہ میں شک نہیں پرچے کے ہفتہ دو سالش متواتر بلوچستان ٹریٹمنٹ بلوچستان اگون وفاق برخورد یک وفاقی ایک پیمان نہ بوتا بلکہ یک کالونی ہے حوالہ ایدا سپریسو رجیم پیمائے مئی مخلوقہ گن کاربوتا نون شما بشارت کے یونیورسٹی تہا فورسزان نیاتے انتگن دنیا مرجع کے کم باز کے انریسٹ بیت یا مخلوق یک شورش بیت سول فورسز کارن کے یونیورسٹی نظم نسق انتظام یونیورسٹی سیکیورٹی معاملات وقت کنٹرول کرن مگر بعض وقت بیت کے بلوچستان یونیورسٹی تا پیرا ملٹری فورسز آتگن نشتگن اے وقت یک نشانی ہیں کہ بلوچستان یک پیمائے سپریس کرگن تاکہ بلوچستان عام مخلوق قبائلی عمائدین پولیٹیکل پارٹی سیاسی کارکن افراتفری شکار بھی ہیں تو بلوچستان عام مردم وتی پریشانی تا یعنی مصروف بھی ہیں تاکہ خرد برد وسائل لٹا گئے راہ پر ریاستی ادارہ پش بیت اے مدن یک پریشانی مست باعث شرم و ندامت تمست کہ یک قوم ایک ہمیشہ سربلند وتی سربلندی واسطی وقت سر و جان مالا قربان کرتا نونا عزتا دستگت کگن و زالبول چک پریشانند و مدنین یک پریشانین کہ منع کسے اطلاعات کے اندازاً 5000 ویڈیو ہمیں پیمائے جوڑ بوتگن کہ ایشا پر بلیک میلنگ استعمال شاید بکرن تھے یا کرتگن تھی نون فی الحال
5000 مردمانی ویڈیو کشک بوتا 5000 ویڈیو مختلف اوقات 5000 ویڈیو بوتا جی. اچھا ای ایشو نی طرح ایشو میں بی این پی ہے مرکزی قیادت موقف چی بلوچستان جی رہے طرح خالی مرکزی قیادت موقف ایشن کے ایسے مکمل انکوائری بھی ایک پارلیمانی کمیٹی ہے ایسے سرا اداتگن وہ پارلیمانی کمیٹی میں بلوچستان نسل پارٹی ہے 2 ایم پی ایز مستن ہر 2 ایم پی اے میں کمیٹی تان مئی پارٹی مانیٹرنگ کمیٹی میں ایشان مانیٹر کنگن کے باقاعدہ شفاف طریقہ پارلیمانی کمیٹی وتی کارکن دومی کا پیشن کہ ایف آئی ایم یک انکوائری کرتا جی جی نون ایف آئی اے انکوائری تانو ہائی کورٹ جمع نہ بوتا ایف آئی اے انکوائری کے جمع بوت مئی پارٹی آنی کے سروکن ہمیں انکوائری کے رپورٹ شاید ہمیشہ وانن تو ایسے سرا یک موقف اختیار کرن کے دیما مئی سے پالیسین بلوچستان نیشنل پارٹی موقف باید سے بھی تاکہ مئی یونیورسٹی آنی تہا تعلیمی ماحول اور عزت و ناموس ماحول چھ نمونہ برقرار کنن تاکہ اسے رندہ مئی سفارشات یقیناً قائم دیما اگر سفارشات تھرو پریس آتن شما انشاءاللہ اکروش مشن وانے تو شما وتی قیمتی مشورہ مارد کنت جون یہ گپی تو جانا گئے تھے کہ پارلیمانی کمیٹی تشکیل داتا اور پارلیمانی کمیٹی اسی سرکار ہے بڑا دیکھا ایک نہیں مگی مگن دگا ہے کہ ایک نیوز میں نکل راستے ماتر اسکرین سے پیش دار گیا کہ بلوچستان ہمیں ایک پارلیمانی کمیٹی کے جوڑ بوتا اشتہ بی این پی شمیر نمائندہ ثنا بلوچ گوننگوں اور بانک محجبین شیران سرپرستی ای میٹنگ کے بو گئیں دو چیزیں یا کسی کی میٹنگ بو گئیں ای میٹنگ کے تہا کہ ہم وکٹم کہ وائس چانسلر ہے کہ جند آئی سر نامینیٹ ہے آہوں ہمیں پارلیمانی کمیٹی ہے ہمیں تحقیقی کمیٹی ہے نشتہ گوں گڑا ادا انصاف چوں بھی اور دو مہینے مگا غرض کالجہ کے شکل دو کمیٹی جوڑ بوتا یک کمیٹی سینٹ ہے کمیٹی بوتا وہ وائس چانسلر کمیٹی ایز اے یعنی لوٹائنتا کے تو بیاوتی بیان دے کمیٹی تا وائس چانسلر نہیں کمیٹی لوٹائنی وائس چانسلر پر انکوائری نا ہمیں کمیٹی تک کہ ڈسکشن بو گئیں یا تحقیق بو گئیں کمیٹی ہوتی میٹنگ ہے تا وائس چانسلر نشتا ہوں اسی کرم کرم پوٹو ہستا کہ وائس چانسلر کمیٹی طلب کرتا ہے وائس چانسلر انکوائری واسطہ. اچھا 2 مہینے میں گئے کہ گرلز کالج دیکھا ایک رپورٹ میں کے راستے ہیں کہ گرلز کالج سوری گرلز ہاسٹل کے شوتا کہتا ہوں گوڑا ہما مردوں ایک زالبول ماسی جنیادہ میں کہ آن نومینیٹ ہیں آہم ہمیں گروہ پہ تو گوم بوتا گوم پر ہمارے اسٹوڈنٹ نکرہ بیان اگر گئے واسطہ گوڑا اسٹوڈنٹ آئی دے ما چون گبجت کرت کا کہ ہما ماسی ارزیشن کے ایسے واسطہ میں ایک طریقہ کار ہے بوتا کہ میں ہمیں کہ کمیٹی فیمیل ممبر ان بانو شکیلہ دیوار جی جی اے بازی نمانے کے موجود ہم تھے ایشانی سارا زیادی ظلم بوتا ایشان جدا وطی دیما تنائی ہم انکوائری کن تاکہ ایش دیگر مردمانی دیما گپتران کنگنا کن بعض مشکل ناممکن میں سماجن ایش اگون تانام گپ بیت نون انکوائری ابتدائی وطی سیج سرائن انشاءاللہ مئی پارٹی مانیٹرنگ کرنگن یقین ہر جا کہ یہ پارٹی جائے اعتراض بیت یا شک بیت پارٹی وتی ممبران اردوین ممبران انکوائری کمیٹی ہے لوٹانی تو ایشان بریفنگ ضروری وہ ایشانی رہنمائی ہم پارٹی کن بانوک شکیل نوی دیوار کے تو نام گئے آئی ایک ماہ ایک بی بی سی رپورٹ ونتگا آئی نوشتہ داتگا ایک بیانی کے ہمیں مردم کے آہتگا مطلب سرکاری مردمہ یا ادارانی مردمہ ہرکساں ایش ہاسٹل تہا مطلب سیڑھی جنن تو شے دیوالا سرکپن تو کائن تے ہاسٹل تا ایشانی روز معمول بوتا مطلب وہ دیکھ میں چوکیدار جو کرتا ہے کہ اے چیا آہتگا گوڑا آئی گشتا کہ ایشا مطلب ایشان سیڑھی گوں ایک ادھی کے بلوٹا ہاسٹل دیوالا چے جمپ جنک آیا ایشی دتا چنچو راستی ہستے ہیں گپے جو ارزشن کے من ہمیں ارزہ کنا گن کہ بلوچستان باعزت سماج خلاف معیشت خلاف وسائل خلاف نون تعلیم علم و عزت ہم خلاف یک سال سے بوتا یقیناً ہمیں مردم ہر چیز کے ویڈیو تھا ہستن
نون پارلیمانی کمیٹی ایف آئی اے سرا یقین مارے ان کا زیاد اعتماد نہیں. بہرحال اے ریاست نون مجبورین مئی کے ریاست ایک ادارے. بہرحال ہر چیز کی انکوائری بوت بلوچستان نیشنل پارٹی ہمیں انکوائری وطن چاری تا ایشامہ دیگر غلط رائے یا ہمیں اصل کلپریٹس یا بدماشن مردم آزاد نہ بھی ایشانی خلاف کاروائی بھی مئی نظر ہمیں پارلیمانی کمیٹی ہے تمام ایکٹیویٹی سراحس تا کہ اے باقاعدہ شفاف منظم طریقہ انکوائری بھی ہر مردم ایک غلط راہ اختیار کرتے ایشانی خلاف پارٹی ہمیں انکوائری حوالہ سفارشات بھی کرتے ایشانی خلاف چھ کاروائی بھی. تو کمیٹی کا پائے دیگا یک ہنگتن دیگا یک پیستا کہ یک دو روچ پیسر چیف جسٹس ایک بیان ہے تو ایک سیاسی سروکی تھی بعضیں سرد و گرم تو بلوچستان دستگاں بعضیں حالات دستگاں پاکستان تو اسٹیبلشمنٹ ازان ہے پاکستان فوج ازان ہے پاکستان محلوق ازان ہے بلوچ محلوق ازان ہے وتی تبازان ہے اور بلوچستان سرا یہ ڈنی مردمانی واسو اختیارات تو واکو اختیارات تو زانے کے آک چی کنا تو ادا ہمارے ایک سرپدی بھی دے کہ انو ایش چیف جسٹس ہے کہ ایک بیان ہی داتگت کہ ہمیں جاگا کے خالی کنک ببا فرقن جنڈر ڈپارٹمنٹ شنی قبضہ ہاں یا کہ کجام جاگا شن ٹارچر سیل جوڑ کرتگاں یا کہ فوجی نشتگاں ادارانی تھا یہ دروچے تھا دربیاں آیا یہ آرڈر جسٹ زبانی بوتا ہے کہ ریٹن شکلہ ایشانہ ہمیں مردمانی سر ادارانی سر رہ دے ایک بوتا گو یا نا اسی طرح ارزیشن کے من ہم اخبار تھا وانتا و دیگر سوشل میڈیا وانتا گا نون منا انکس ایسے حقیقت خبر نہیں کہ چون جرت کرتو مئی چیف جسٹس ہوئے آرڈر دات اگر آرڈر داتا یا نہ داتا بلوچستان نیشنل پارٹی ہے یہ مطالبہ ہے کہ پیرا ملٹری فورسز نون تعلیمی اداران ہر چیز تعلیمی ادارہ ایشن باید خالی بکنت تاکہ سیول فورسز ایسے انتظام و سیکیورٹی حوالہ وتی کردار ادا کرنت منم ایشا وانتگن ورنون من خبر نہیں کہ نون چنکا سے ایشانی انقلاب بوتا یا نہ بوتا یک دو روشہ خبر کبیت مارا انشاءاللہ. اچھا دومی چھ کہ بلوچستان تہا جیڑا و جنجل بعد ہاں ایک دیکھ بعد جس طرح یک دوم دیکھا کرنا بر ایک یہ شروع ہے کہ یہ شدو بعد بی این پی ہے یا کہ ہم نیشنلسٹ پارٹی کے استم بلوچستان تہا پا آئندہ واسطہ کہ ایوڑے حالات بیدار کنٹرول پہ کنا گوڑا آئندی لائے عمل چی بھی یا نشتہ انتظار کنا کہ ہم ایوڑے واقعہ کہتے نون جلسہ و جلوس کنا کوکار جگہ کنا یا ایشانی واسطہ ایشانی ڈیوٹی یا فرض جوڑ بھی کہ ہوتی ماس گوہارا نہیں ہوتی فیملیاں نہیں ہوتی ادارہانی پیسرا ایشانی سر نظر ثانی پہ کنا اور چیک اینڈ بیلنس پہ کنا ہوتی مطلب خیال ہم دیر پہ کنا ایشان پہرے تک چون با فیوچر تو چون ایشان داشت کرت کنا ایشان پلاننگ ہستش میں کر رہا ہے. جی بلوچستان نیشنل پارٹی پارلیمان تہا مثلا قومی اسمبلی سینٹ و صوبائی اسمبلی تام وتی لائے میلہ تیار کرتا یعنی پارلیمان درا سول سوسائٹی اگون وتی رابطہ محض یقیناً قبائلی اور سیاسی لائمل تیار بوگن اے وقتا قبائلی طریقہ نواب اسلم پر وتی علاج درا شتا یا کفتہ سے رند کہت نواب اسلم ہم گپتران بوتا کہ من قبائلی راہم اختیار کروں تاکہ آئندہ بلوچستان عزت و ناموس وقارہ گن نمونہ وتی مردم کردار ادا نہ کرن. بلوچستان نیشنل پارٹی وتی آئندہ لائے عملہ یک دو سے چار روچے تھا اعلان کر مئی لانگ مارچ بوت بلوچستان یونیورسٹی سرا دیما مئی درنام بوتا مگر نون بلوچستان پارٹی آئندہ لائے میلے واسطہ نوکن وتی پارٹی میٹنگ لوٹائے نا کہ یک دو روچہ میں آئندہ لائے عمل سے چار روچہ میں اعلان ابھی. جی جی اچھا دومی ایک دیکھو جستے اس تک کہ شمع پارٹیاں ہوں لانگ مارچ کرتے گا اسٹرائک اور احتجاج کرتے گا اور بی ایس او ونگا ہوں کرتے گا گوں کہ مینگل ہے بی ایس او ونگا بلے من یہ میر ایک رپورٹ ریاستے گا کہ بی ایس او یا بی ایس او مینگل گوں بلوچستان ہے ایندگا اسٹوڈنٹ آوار نہ آئی وتی اسٹرائک اور وتی ہمیں احتجاج اور پروٹیسٹر الگ کرتا اور بعد وادم بعد کرتا ہے اسی وجہ چیاں ارزیشن ہر پولیٹیکل پارٹی وتی احتجاج جدا جدا کرتا اولی فیضت یقیناً ضرورت نون گپ ہے کہ تمام پولیٹیکل پارٹی و طلبہ طالب تنظیم یہ وتی یک لائے عمل تیر کنند
اولی فیزا میں ہر پولیٹیکل پارٹی وتی احتجاجا جدا جدا کرتا نون مئی پارٹی لائے عمل کے تیار بوت ایشا میں مئی کوششن کے ایک مشترک لائے عمل بھی بلوچستان عزت ناموں سے دفاع واسطہ. اچھا دوگا یک جستی شک کہ یونیورسٹی مسئلہ کے علاوہ بلوچستان تہا یک چیز شما بعض چیزیں شما سرپل چونکہ پیسر منگو کہ بعض چیزاں نی تہا انو یکی شک کہ تئی یکیو مسنگ پرسن کے آئین بارہ گو مسخ شدہ لاش دور دے گو ہیں. دومی نے گئے شک کہ تی تاریخ اوم مسخ کدا کن گئے مطلب تی تاریخ طرف مختلف فرقانی تبار کن گئے مختلف ٹرائبانی طرف باہر کن گئے. اور سیمی نے مگا ایک شما ایک مسترم نے اہم ترین جستشیں کہ بلوچستان تہا بلوچستان رچی کس کے راجی مڈیاں چونکہ مہرگڑھ ہیں یا کہ ایندگا دم باں یا کہ ہما کے تئی تو آنا مطلب آرکیالوجی سائٹ گشے ایشانہ ہچ قسمہ مطلب سیف کنگ نبو گائیں ایشانہ بچہ رنگ پلگارنگ نبو گائیں ایش باردیک بو گا مسمار کنگ بو گائیں شمار نیشنلسٹ پارٹی یعنی اے بابت شما چیزیں سوچتا یا کنگا کارے ارزیشن وجہ کہ مئی گو پی ٹی آئی حکومت یک مشروط قرارداد حمایت بوتا بلوچستان شش نکات سرا اس اکثریت یعنی شش نکات میں یکیم گروہی یا پارٹی ذاتی مفاد واسطن اجتماعی قومی مفاد مئی نکاتن مثلا مسنگ پرسنز ایشو گوادر سرا غیرانی قبضہ افغان مہاجرین وغیرہ وغیرہ وفاق تا مئی 6% کوٹا اے مئی مشروط حمایت بوتا گو پی ٹی آئی ہے. یقیناً شما جانت پاکستان میں اکثر حکومت اختیار دیار نہیں مگر پارلیمانی سیاست میں تو کوشش کرنے کہ وتی مخالفہ یا وتی ایشوان تھرو پولیٹیکل پروسیس پارلیمان ایشان راد ہے بلوچستان نیشنل پارٹی یک کوشش بوتا ہے. لیکن بلوچستان جنجال و فساد انکس ریاست سازش وجہ زیاد بوتگن حقیقتاً نون ضرورت ایشن کہ کم سے کم یا منیمم پوائنٹ سرا تمام بلوچستان پولیٹیکل پارٹیز یکجا بین یک لائمل تیار کرن. یقیناً ایش واسطہ بلوچستان نیشنل پارٹی پارلیمان یک نیشنل ایجنڈا واسطہ سردار اختر جان و تقریر مگوش نیشنل ایجنڈا تیار دیں تاکہ صوبانی حقوق صوبانی قومی شناخت و صوبانی تہا ہر چیز آنی وسائلن دیگر ہر چیز شون ہما نیشنل ایجنڈا ہے تحت حل بون تاکہ شما سردار صاحب تقریر آج کو تگت نیشنل ایجنڈا بوتا نون بلوچستانم اے ٹائمہ بلوچستان ایجنڈا ضرورت یقیناً بلوچستان نیشنل پارٹی کوشش ہست کے تمام سیاسی قوت بلوچستان ایجنڈا سرجم بین تک بلوچستان میں افراتفری فساد لوٹ مار قومی وقار پامالی سماجی ساخت پروشک ایش واسطہ یک اجتماعی و متحدہ یک آواز بلند بیت انشاءاللہ ہمارا کے مئی شمئی سیاسی کارکنانی دباؤ اور رہنمائی بنیادہ ہمیں اجتماعی بلوچستان ایجنڈا میں تیار بیت. تو گپا ہے یک کشے کہ ہنو بلوچستان پاکستان تہا اوورال کے تو اپوزیشن اور ششین نکاتن اس میں گپا ہے یک گپے وہ ایشن کہ ششین نکاتن ایجنڈا منظر اس میں چنچو حد تک سیٹسفائی ہو کہ یک کی برگ بیت اور یک کی علدہ بھی دہ دانک برگ بھی اور دومی نے مگا ایشن کہ شما ہوں زانے پاکستان ہر پارٹی ہوں زانا کہ فرض کانو موجودہ تحریک انصاف ہے کہ گورنمنٹ ہیں عمران خانی جند ہیں یہ مطلب فوج کٹ پتلی یا فوج آورتا اشرا دیما فوج پشو کاروائی شما گندہ گئی اسی اچھے باوجود شما انٹرسٹ گو پی ٹی آئی ہستا اور گو اپوزیشنہ نیستا مطلب نہ شما اپوزیشن آئے نہ او دائی نا اپوزیشن مطلب اپوزیشن وجہ اول من شما خدمت عرض کریں اپوزیشن وقت انتشار شکارن. اچھا مثلا صدارت الیکشن میں اپوزیشن 6 کینڈیڈیٹ ہتن وزیر اعظم الیکشن ہے اپوزیشن ہے 6 کینڈیڈیٹ اسپیکر قومی اسمبلی ہے اپوزیشن ہے 6 کینڈیڈیٹ وہ سینٹ ہے چیئرمین ہے خلاف عدم اعتماد تحریک آورتن ادام اپوزیشن منتشرت ایک کم اپوزیشن وقت متحد نہیں لیکن اپوزیشن ہے بعض پولیٹیکل پارٹی بلوچستان نیشنل پارٹی سر الزام تراشی کرن دومی کا پیشن کہ بلوچستان نیشنل پارٹی اے ٹائمہ مشروط حمایت کرتا پی ٹی آئی
वत ट्रेजरी बेंचेस न मारा अलॉट बूता आजाद बेंचेस ए पार्लिमान रिकॉर्ड गपिन सेमी का पेशन के नून शुआ बिशारत के लॉन्ग मार्च बूथ या आज़ादी मार्च हर चीज बूथ इसे था सिर्फ इमरान खान दूर करने के गप पसत बलुस्तान हिच इशू हम ऐसा यानी इस जिक्र नबूत तो खुसूसन बलुस्तान नेशनल पार्टी वती एजेंडा एशन के बलुस्ताना मामलान एड्रेस करन नून गा पेशन के अमित शक ने कि इमरान खान और इस पार्टी हुकूमत बाख्तियार नहीं मगर साइंस पॉलिटिक्स से हवाला अंग्रेजी में एक डेफिनेशन पॉलिटिक्स इज साइंस ऑफ पॉसिबिलिटीज मैं कोशिश हमेशा कि पुरान तरीके बलुस्तान मामला थ्रू पार्लियामेंट एड्रेस भी नून कनक न कनक बाख्तियार ने मरकजी हुकूमत आनी बदनामी मई कोश हमेशा अस्त के बलुस्तान इस तरह के बदबख्ती और बोरान और कुश्त खून आता थ्रू पार्लियामेंट पुरान तरीका माय मर्दमान वती आज़ाद करान पुरम तरीका हल करान पॉलिटिक्स इज साइंस ऑफ पॉसिबिलिटीज नून हर चीज के मुमकिन है मैं कोश हमेशा वजह दिगर अगर मुमकिन आ कनक न कनक बदनामी आनी मैं कोशिश के माँ पुरम तरीका वती मामला हल करान मरकजी हुकूमत तई ख्याल बहसीत एक सियासी सरोक तो शेष में शश नुकाती फार्मूला चिंचो हद तक कामयाब हैं वजह तानू पेशरफ न बूत नून यक माह बीत नजदीकी यक माह के मई सेंट्रल कमेटी मीटिंग बूत वो सेंट्रल कमेटी आइंदा सेंट्रल कमेटी वास्ता फैसला मौखर करता के आगे सहमा में न बूत दिगर बलुस्तान नेशनल पार्टी वती शायद नौके ने एक फैसला बिकन नज़ीर अंतराल आखिर में यकजस्ती करना कि हन्नू के चूँकि करंट इशूज़ सिर्फ पाकिस्तान तहा एक जमीयत निमगा और दिगल पार्टियों के कुछ के चिंचो हद तक गो नहीं गो ये हमें आज़ादी मार्च और लॉन्ग मार्च के हंसते सरकार खिलाफ के वो गई तो चे कि आज़ादी मार्च शुमे शश नुकाती एजेंडा रचे पायदगदन तो चे नुकसान दात कुर्त का अर्देशन के आज़ादी मार्च यकीनन पाकिस्तान सियासी तारीख शुमा बिचारत अमूमन लॉन्ग मार्च धरना वगैरह बूता ऐशानी एजेंडा हुकूमत दूर करने के वास्ते बूता दिगर इस्लाहात सूबानी हुकूक कौमी वजूद वास्ता इस न बूता आज़ादी मार्च हस लेकिन शुमा बिचारत के लाहौर अमन नून लीगे हर चीज सरो कतन आ शायद हमें आज़ादी मार्च हमा जलसाम शमूलियत न कुर्तन ए वतम ऐशानी वती जाती एजेंडा नून जरूरत है गपेगन कि बलुस्तान सियासी कारकुन यकजा बिबियन वती सूबे यक पॉलिटिकल इन आवाज करन बलुस्तान नेशनल पार्टी हमा आवाज दे मबरगन मर्ची रोचा मिन्नतवार वजह हाजी लश्करी रईसानी साहब की मर्ची मारा वहदा तुम्हें दीवाना आते शर्मंदा मरुशी में दीवान कमाश मेहमानत वजह हाजी लश्करी रईसानी के ताल्लुक से BNP मेंगल आए आ मरुची में जावरानी सर सरहाला नि सर बाजे मार सरपदी होगा पुकान करना भले मैं यह पेगोशन के अगर मैं बेचारा कि मैं 2016 पाकिस्तान था कि एक रिपोर्ट शायद बुतगा के एजुकेशन सर गुड़ पंजगूर और गवादर दुरुस्तांचे टॉप 3 एजुकेशन सर टॉप 10 रैंक के शुमार बुतगे था भले हमें दौराना पता चीश बूत के पूरा गवादर स्कूल प्रिंसिपल जाहिद बलोच जनकबू पंजगूर सर जाहिर हुसैन वो दीगर चीज़ के एजुकेटेड मर्दों में था स्कूल चलाए न गया था ईशाना मतलब तरेट का नबू तो स्कूल बंद का नबू था या गैप दरमियान आठ के 5 साल 6 साल तक का सऊदी जाने कि स्कूलन प्राइवेट स्कूलन रहना था हमा तसलसल हमा सिलसिला चलेगा कि पता देमा आत्म सरदार बहादुर खान यूनिवर्सिटी एक स्कैंडल जोड़बू पता धमाका वगैरह पता BMC पता बलोचिस्तान यूनिवर्सिटी जीड़हानी जेंद चियाँ जीड़ खुजा हाँ ई दानक लोटा ई जीड़क लोटा ई जीड़हानी हल कन के हाथरा ई जीड़हाना चारो विचार कन के हाथरा मारा वती बलोचरा लस महलू कर हमें निश्तगे जहाँ हमें मर्दमाना चीज़ें कनेगी वती वास्ता ईशानी हाथरा दिग दरी मर्द में याद करतना कन तो ये मसला ये जंजाल हलास न कं बल्कि हमा बलोच हर बलोच जिम्मेवार हैं हर बलोच जिम्मेवारी हैं कि आवती हंसते जावरा वती मुल्क तहे वती लोगे तहे जीड़हानी सरा बिजी उड़ी थे अल्लमा दीवान वहद पास हमद आसर बह गए प्रोड्यूसर इमरान बलोच को आवार रजा बिदैत अल्लाह बाउटे